حرکه میدونی شیرینا شیر پلنگو میدونی رقم میگیری میدونی شیرینا اکجانو میدونی رقم میگیریم شما در اکجانو هم مکسخ شما در شیرینا میدونی شیر پلنگو میدونی مکو رقم میگیریم شیرینا میدونی رقم میگیریم شما در هم مکسخ شما شیرینا اکای باردار yok şu dakika. Akay bardağı haftada ya bir dakika hafta iki dakika. میدونی شیر پلنگو میدونی میفرست سال کنیم رقم میگیریم بزرگ میکنیم یک ساعته بردارجان شده شما که جون سلامتی و صوت چینج همه نزدیکا میدونی شیرینا میدونیم اکجان میدونیم اکای صبر شما دکا میدونیم رقم میگیریم شیرینا میدونیم رقم میگیریم اکای صبر جا که در رقم میگه و سی رقم شما میدونه بو در رقم میگیریم بچه ها جانشا بوزی کنیم شیر پلنگو افیان ها سرگیم خطیب در رقم میگیریم اکجانو اکای پنج جاز اکای رسا ببینیم اکای کدوم میگیرم اکای صبر کدوم میگیره اکا پنج اکای رسا گیرتیم اکای رسا پنج اکای صبر گیرتیم یا سه و چورا بگیم تاکای رسیا اکای رسا سه و چورا بگیم چینا سه و چورا اکای رسیا ببین یا رقم نکن سیکا پانتو میفیان ها سرگیم سه رقم میگیریم با سه و دام بوزی نمیشه توی فیکتان شیرینا میدونیم اکجانو میدونیم افیان سار دیم رقم میگیریم شیرینا افیان سار دیم رقم میگیریم شما ده هم مکساق شما شیر پلنگو دینده و سر بالا هموشین هم مکساق شما در کن ساقا او میگیم میریم دالش او میگیم میریم راکت هم میکنیم شیر پلنگو راکت هم میکنیم میریم دالش اکای راستی اکای صبر راکت کن رقم میاد رقم خولی مرحمت اکا میدون رقم میگیریم میریم اکا راکت هم میکنیم شیر نه شما ده هم مکساق شما شیر پلنگو زنده باشین سر بالا هموشین خانه قبول باشه رقم میاد خولی مرحمت میگیریمش بزرگ میکنیم شیر نه تمام اکای صبر دستا دماغی کردیم اکای راستی راکت هم میکنیم شیر نه اکای راستی راکت هم میکنیم میریم دالش رقم یا اکای برادرجو پولیس کدام اگر که جون اکای راستی هم پولش اومده ازود بیوکا یک اکای رقمگی مرحمت شد پرنگو میدونیم شیرین ما ایفیل نام سرگیم میدونیم شما ده هم کسا که جنون میدونیم رقم میگه شیرین
یا کی میزنیم شیر پلنگو میدونیم اکو رقم یک میگیم بوز میکنیم. یا سیلکوی پارکیم با شدن او میگیم شدن او میگیم اونها شغل همین ساعت تو ساعت 5 نیم اشی ساعت می نه وای خوب بخیلی بازو خیستم اکر رجب رقم اکر گل اکر جو رقم میکشیدن میریم خواهی ایفیل سال میکنیم بوزا سال میکنیم میرسیم اکر بوزا رقم بو خول میشم افیلم اکر رقم گیرو میدونیم شیر پلنگو میدونیم از بوزا سال میکنیم اما کساخ شما دیم اکر تمام که رجب جو ایفیل سال میکنیم میریم اما کساخ شما که جنو زینده و سر بلند خانه بود بشیم شما دکو اما کساخ شما یا لایکی میدونیم میریم دارشی اکر رجب رکت هم که اخیره ما خوشون شینا رکت هم که میریم تو سوال کدام میریم خیمه درگیر خوش شاشینا نور گلو پیش رایت را خانم اما کساخ شما دیم زنده باشیم میدونیم شیرینه گل برآمد از زمین عجب گلی نازنین بود شاید هواپیما بازار بر زمین شما در کام اکثر شما دین ای میریم سکه و سارش میکنم بچه آمدم ای رقم خوش خواست سکه پارتون شیرینه بچه گوزنگه در پارت فتیمین میریم حرفی شلپارنگو اکای برادر چند ایسا جا 70 اکای برادر 70 800 روی دیگر اون اکا میریم دالش اکای رسی رقمی 3 و رقمی 4000 پارتی 800 اکا میریم اکای صد و رقمی 5 رقمی 6 او اکا میریم اکای رجب رقمی 100 دیگر میریم اکا ها مکساشون شیپالانگو میدونیم شیرین افیاس ها بدیم میدونیم رقم میگیم بزرگ کشیده و هم مکساشون شیپالانگو از زنده و سربلند و سنبول بشیم اما دا بود دوری اکادون تو زبان میکنیم تو اکادون بودن شیرین تو اکادون بودن رقم میرین دارش اما همجا اکای رسا اکای برده اکای سربلند شیرین او اکای مهمه شما اکای اینجا آخرین هم افیاس ها بدیم اکای میریم رقم یک نشان افیاس ها بدیم بودی که مخصوص بودی که اکای سربلند تو این همونه شما در هم اکای شیپالانگو او میگه شیپالانگو دوست اون باشه بگیره دستی دوی یا پردوز واسط گیره دیگره پردوز میریم دالشی تو اکو یا لایکی بزنیم شدیم یا لایکی میزنیم میریم دالشی های زدگی آقا شامگه شیپالانگو همون دا پول دورو هم من دا پیش روی رفتیم رقم 1 22 رقم 2 20 رقم 3 12 رقم 4 10 رقم 5 20 رقم 6 31 رقم 7
بسیار بور رقم یک رقم دو میریم او شارتا اکر اجاف او شامگی میریم دالچه ها در بوری ها پیشایی اکر سابو پاکتورا کجون اکو ها وقتا کن شیطانگو دیندار سربارا مثلا کنه دو رقم خلوشن به جانگیر میریم اکر سابو پاکتورا کمی پنج شش پاس شو اکر سابو جو میریم دالچه اکو رقم پنج شش خوره مرحمت اکو رقم پنج شش خوره یک میریم آو میگیریم شیطانگو زیندار سرباران دو سنابور دوشیم همون در بوری و هم مدد پیشایی میریم اکو یا لکمه در رقم پنج شش خوره رقم میگه شیطانگو یا از رقم درافنیم بذار تمام اکر نیمه پنج شش اخیر لکمه کشنه بریم دارش اکر برادر 800 به 600 اکر از 800 به 600 اکر صبر خشون کجون اکر نهیم مای راکت هم کشه پان رقم 5 رقم 6 بریم دارش اکر رجا و شه 5 تا 600 رو دیگه اکر نهیم مجموع پارت بودا ثابت کنیم شما در کو هم مکسا خشون شه پالانگو زنده باشین او میگیم شرینا او میگیم حیوان اکر علی شما بچه بونم حیوان مونده صدوقی با اکر سلامتی و صوت تین جمانات اکر شوی چیون مونده گیا اکر نهیم مجموع پارتشی را بوزی کنشید پایان ریفیل ناس کنیم تا جواجه بشیم علیک سلام اکر نهیم اکر جوشا کجون شگیری آلا اکر شورا چوکه ای خیلی مونده اکر نهیم اکر جوشا کجون 400 اکر نهیم پارت همه اما اکر 400 پارت 200 رو دیگر اومد میره شد پلنگو رقمی دو 11 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 اکر خورگان میخشا کجون 20 رقمی 6 هم اکثر شاید کجون 10 رقمی 7 اولی میشه که خورگان جون 10 رقمی 1 21 21 پارید مرحمت برام بدون 300 روی شد پلنگو اکوی برادرو مرحمت برام بدون شیرین رقمی 5 شیرین برادرو مرحمت میریم اکجون برام بدون شد پلنگو رقم 1 رقمی 4 برا کردن میریم اکای برادر رقمی 72 72 میریم برام بدونیم رقمی 6 5 3 سوی boş مرحمت اکای نهیم میدونه کجون ای جانن بخیره میریم اکو 3 پاس اکای نهیم پاس میکنه اکا 6 5 3 اکای نهیم پاس کجون پاس بونه چرا هفته وجود پاس بونه آدمو ببین ای مردم یکم کساس مرحمت برام بدون شیر پلنگو ولی بدونیم اکا برام بدونیم اکا اکو برای هیچ کلمه بدونیم نه دورم میکشیم کارتلا یا رقمی 7 میدونه بوده اکای خولیگان برام بدونیم 300 روبلی 5 6 رفت اکای من حیوان 5 شگیرتر تمام اکای علی 5 6 نه رقمی 3 خوری موشه پلنگو رقمی 3 نه اکای علی می پارتن شه پلنگ رقمی 3 خوری یا شه پلنگو اکو میدونه رقمو خولیش دیسه رقم میگه شه پلنگو زنده و تبارم شیم اکای راسته سرا گیرتا زرگیر او شما حضور حسن دو در اکای خولیگان گذاشتگه هستم گذاشتگه هستم میرین زندگی او شاشه پلنگو 1800 بلاکو هم مثلا شما شه پلنگو زنده و تبارم انا بود بشین هم دا بود وری هم دا پیشایی مگه من دالچی
اما که شیر پلنگو چون در اصلا پرمرین زدگیر آشوا 1800 روز همه دا بود بوری و همه دا پیش اکه علی جون رکت نکن شیر نه اما اکه اکمی هفت اکه بارودار شیر پلنگ او اکه رسیه شیر پلنگ اختیمونه 300 روز دیگر اکه علی پول اوش دیم میرین زدگیر آشوا شیر پلنگو همه دا بود بوری و همه دا پیش روی همه کسک شما اکه علی اومدی شیر نه شما در کوه همه کسک شما شیر پلنگو او کفون رفتیم کفون موشم به کفون موشم رقم 5 10 رقم 6 12 رقم 7 10 رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 11 اکو بو رقم 3 اکه رسته او شاشه نه من درش رقم 4 همون ابو بو و هم دا پیش روی ای او مگه میان اکه اکه علی جوز بس رقم خلوچمتون بزمی اکه بارودار پفتون رقم 72 میریم 13 میریم رقم 4 تمام 5 6 جوری اکه نیمه همیشه خیلی بعد من نیست همیشه پاس میکنم خاصه کنیم ها اکه بارودار اکه تا کنیم میریم همه دا بود دوری و همه دا پیش روی اکه هم اکسا شما شیر پلنگو زنده و سربلند باشین یا لایکی بزنید میریم در شیرین ها 13 رقم رقم 4 انا اکه بارودار اکه تا کنیم اکه اصلا شیر پلنگ 100 رو دیگر ماکا ای اکه اصلا 2100 رو دیگر ماکا نیم دلش اکه نهیمه شیر پلنگ آد موناکا اکه رجا و شیر پلنگ میمتا 500 رو دیگر اکه بارودار شیر پلنگ با 1000 پارت او اکه دیشو شما روز میشه اکه جون 1000 پارت 800 رو دیگر اکه دیشو روز رقم خودش هم بزرگ میشه نه شما اکه جون صدوش که اکه رقم 4 21 رقم 5 23 رقم 6 20 رقم 7 برای سگم که 10 رقم اختار کلی جون رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 رقم 5 او شای رقم 6 اکه علی جون رقم اختار شده بریم اکو هم اکساشون 5 او شای رقم 6 تو تا 6 میکنیم مچی خیلی دیگه مدو رقم خولی هم باید اکه علی اخوی او مگه شیر پلنگو زنده و سربلند و خانوبا دوشین تو جلی خانه مبارک شد او مگه شیر پلنگو زنده و سربلند باشین هر کی ما رو یاد کرد از اون وقت بود او مگه شیر پلنگو یا لکی زن شیرین تو یا لکی بزنی چیگه میشه بریم رقم 5 بریم رقم 6 اما اکه بارودار میمتا 600 اکه رسه میمتا 1700 اکه نهیمه میمتا 400 اکه رجا میمتا 400 بریم دالش رقم 6 22 رقم 7 11 رقم 1 20 رقم 2 21 رقم 3 21 رقم 4 10 رقم 5 13 رقم 5 او شای رقم 6 رقم اکو یا لکی میزه شیر پلنگو هم اکسا شای ای نار تو میدون او مگه میره شیر پلنگو دل برامد از زمین ادام گلی نوزمین هیچ که وزرها واقعی بود برامد بر زمین جا بدا که بارودار 5 میریم رقم 6 اکه بارودار که 7 برد گلی که اکه چند رکته میرین دارش زنده و سربلند خانواباد دوشین توی در این خانه مبارک شود او مگه میرین 5000 رقم 6 7 دیگر گل اکه 7 دو گلی
Anakay barudar şerpanata 400 akay rasa şerpanata 1500 akay nehimamata 800 akay rajamata 300 من دارشی رقمی 6 31 7 11 1 11 رقمی 2 12 رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 30 رقمی 6 رقمی 7 رقمی او میگه اکن 0 لایک 0 لایک یا لایکی زنی شروع یا لایکی میدن شروع فرانگو یا لایکی یا لایکی میدن شروع زنده باشه کلمه دل بارمان از زمین تجربه کنیم و زمین دید که از افراد عظیم باز درمان در کنیم کوی یا لایکی بزنیم کوچیکا میشه شروع یه زنده و سربالان باشه شروع همه کسک شانه کلمه همه کسک شانه شهر زد میریم و کمی هفت تاش میکنیم شروع شهر زد میریم و کمی هفت زدگی را اوش شوا میکنم زدگی را یا بوش شوا یا تیگر بلوش شوا او انا اکیل برادر شرپان من صد ریگل اکیل از سیمان تا 1300 ریگل اکیل نیمه 1200 ریگل اکیل اجاو 100 ریگل این دارش رقمی هفت اکیل برادر 22 21 رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 11 رقمی هفت اکیل برادر او شای رقمی یک میلی دارش شما در کوهان و کسک شما شد پلنگو زنده و سربالان باشین او میگه میشه نه هر کی ما رو یاد کن از اون وقت دار و تمام دوستان رو گم کن او میگه میشه او میگه این نه تو میشه پلنگو زنده و سربالان و آباد باشین اما که شده نه تو میشه رقمی یک اکای برادر شرپناه تا 600 روبل اکای رسیدن تا 1100 روبل اکای نهیمن تا 1000 اویدگر اکای رجام تا 100 روبل بریم 1 10 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 11 رقمی 5 اونجا کشمی کجون 5 12 رقمی 6 20 رقمی 7 21 10 20 11 20 10 20 رقمی ها با 21 او شبا رقمی یک میریم اکر برادر او شاشینا اکو هم اکسک شونه شد فرانگو هم اکسک شونه زنده و سربالند و سنوبال بشین یا لایکی شا کچیگا میشا یا لایکی او میگه میشه نه هفت دو گلیون گامه هفت دو گل باشه گل شد بینی این اوزو پاشه هفت دو گل کنیش اونون با اکایی برادر با گل میشه میریم هفت سال میریم رقمی یک زنده باشه شد فرانگو او شا اکایی برادر میگیم اکای برادر هزار او اکای رسته شرپان 100 او اکای نهیمه 800 او اکای رجاو او اکای رجاو رقم یک همه که شویم ای 11 رقم 2 22 رقم 3 21 رقم 4 20 رقم 5 11 رقم 6 21 رقم 7 10 اکا بو رقم 2 شو رقم 3 رقم شما در هم مثلا شما دین دوست آن باشد که گیرد دست دوست یک عروض برخود گیرد دیگری بردوست 5 6 گل تمام اکتاب 5 6 گل شد 5 6 گل میکنیم میریم دو زد میریم رقم 3 شد پارانگو زنده و سربلند و آباد باشیم این نارتون شده نار میریم دارشیم آمده بود بریم آمده پیش راوی آمده بود بریم آمده پیشنهی فاهمونیم میریم دارشی رو شکیم رقم 2 زد رقم 3 رفت میشه 5 6 گل اکتاب گل باشد
گلش میکنیم شده نه پرابلم نیست این اکا رفتیم اول اکا خواهی اکا برای اکا رجب و رقم یک نیست میگی اکا علی رقم اکا رجب همیشه اکا رجب میریم اکا برادر 1400 اکا رسه شیپان 700 اکا نهیمه 600 اکا رجب با فکرم نیست اکا علی اکا میگی تمام رکت اکا علی اکا علی یک اخیر رکت کشیند میریم های زدگی او شاشه پالنگو آمده بود دوری و آمده پیش روی او میگه میریم اکا خلیان نه اکا علی دروازه نیست نوبت تاو اکا علی جمعه پارتا میکفونه شده او اکا روماجان سلام علیکم خوشون اکا سازی خوبه اکا جان سلامتی سوز تین جمعه نازه اکا جان اکا علی 500 پارتا اون اکا 500 پارتا 400 یادونه میریم رقمی 3 12 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 11 رقمی 1 11 رقمی 2 با 21 اکا جان ما مرحبا اکا بارم بدون 300 رقمی شده برکه رفتم اکوی با درو هم اکسا شونش پالنگو میدونیم برکه رقمی 6 رقمی 2 رفتیم کوی کوی برای دو جنگن چیگه میشم سویبو رقمو میرین شیرین سویبو رقمو میدونیم شیر پالنگو یک درومان سه چور یک پنج اکل برادر میدونه اکل برادر هفت اکل برادر پرده میدونه میریم اکل رسه سه و چور اکل برادر هفت اکل نهیمه پنج اکل علی رقمی یک بریم خدا باشکر اکل رمجان الحمدلله جا خور رسول دیر خسته بوغا اکل کمی ساعت و ساعته پنج نیمه بوده ای فیل بریم شش نشون داره هفت بریم خسته میتون اکل فرست ساعت دیر اکل میریم زدگیر آو شاه 1800 بود آمده بود بولی و آمده پیش روید رفتیم اکل کس میدن 1800 آشی جانش را شده نه رفتیم زنده و سربلند و تنابون بشیم او میگه میریم کس ده آش شوا اکل علی جون هم وقت ولد ایلتون تو دالی سنگه با او دالی سب شونه تا شیره با دیواره گذاره میریم او میگه شیطانگو هم مقصد شده یک دو 500 میریم اوتای اکل برادر جواب اکل یک دو 500 کرد میریم هم مقصد شده شیطانگو زنده باشه 1800 آش شوا زدگی هم میگیم اکل رسکس پلورا اکل شش شده و رقمی هفت میریم 1800 آش شوا اکل رسکس شیطان 100 روبل دیگه دونم که رقمی ها اکل برادر شیطان 1400 شکرون تا 800 روبل دیگه نکرد اتو 800 گفت 800 گفت 1100 روبل بخشیش 1400 شکر جان رقم 5 اکل نهیمه 300 روبل دیگه نکرد رقم یک اکل علی جان 100 روبل دیگه نکرد اکل برادر 1400 شکر 7 درمان 1100 دیگه دونم بره خاکو میکفونه هیچ خطیش کنه رفت جوابو نیست رفتیم رقمش 7 11 یک 12 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 10 رقمی 6
22 شش آشنای رقم 7 میریم دلشی بولش میشی بود بولو کش روی تو نخواهونیم او میگه میشه پلنگو زنده باشیم آشنا رقمی 6 7 میگه نه رقمی 6 7 میگه همه خسته شما کردن دوست اون باشه که دستی دوست یک عروض بر خود بیره دیگری بر دوست میریم اکوی علیکی میزنیم میریم دلشی اکای دستی هر رقم پافتورا کردنیم ما شاید زده رقم اکای نهیمه اوش چاکر میریم دلشی من اکای باردان میتونم 100 روبل اکای دستی شیپان 100 میپرکیم اکای دستی چند سون زمان اکای باردان جون اکای علی جون آخه اکای روما جون اوکی اوتاقی نیست اوخه اکای جونی ما کارتون اکای باردان شدون با اوکی شد میریم اکای دستی چند پاس اکای جون اکای نهیمه چند اکای نهیمه 300 بود 1900 رو دیگر اومد بریم اکای علی شیرپلنگ اومد 800 روبل دیگر بریم اکای دستی اومد 100 روبل دیگر تمام اکای روما جون گاو زود همه اکای یا اکای پول پاره همه اکای رقمی هفت 10 یک 22 رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 اکای روما جون خورنه شکر جانی ما 21 22 با ورش مرحمت اکای خینه که مقصد کارته و دام زد گرفت یه وقت رقمات رو بنویسید این میشه اوکی با ما بگیم بتون ورش شیرپلنگو رقم یک رقمی 2 میریم اکای رسته رقم 3 و 4 شو بدروا میریم اکای رسته رقم 3 و 4 بدونیم ورم بدونیم شیرپلنگو رقم 6 و 5 7 سوی باش میریم اکای نهیمه بدروی اکای نهیمه 5 6 درواره اکای نهیمه رقم 5 رقم 6 درواره اکای برادر 7 درواره اکای برادر رقمی 7 درواره هم درو اکای خولیگان هم درو ماشینا خولیگان میر هم درومات خواهد زدگیر او شایی 1800 با رقم 2 میریم دالش هم دا برد دوری تو اکو یالا اکی میزنیم شیرین میریم دالشی یک لایف چی گناه داشت که شرمی تو نیامد آرزو چی گناه داشت که یک بار نخوردی او میگه میریم شیرین هم زنده باشین اکا گناه زنده و سربلند باشین هم اکی سخت شماره شیرین هم یالا اکی میزنیم میریم دالشی یالا اکی هر کی ما رو یاد کرد از اون وقت داشت تاون دوستا رو گم نکنیم زنده باشن کجای ما شما کنیم من اکیز اگر آشا 1800 اکاری که کردن خیلی کس من ایتون رقمو تو قضی بگین که همین شرط اوکی همین زنم اتوماتیک خیلی میگیریم دمام تو من فکرم به پرجیوات میتونستم هم نفس شعر هم که باشیم اکای راسته رقم 3 و 4 من 100 انا داشتی 300 روبل دیگه همون اکا 5 اکای نهیمه 1300 روبل دیگه همون اکای برادر شیپران 600 روبل دیگه همون 100 شکر شش یک میریم 500 بیتای اکای نهیمه 6 یک 500 اوکی اوکی باشم میکفونیم شما در که هم که سخت شدید یا لکی میزنیم میریم دلشی اکای نهیمه جوگ اکاتی میریم اکامی 2 20 اکامی 3 تو خبده گابرز 21 4 22 5 11 6 10 7 10 1 12
رقم 4 اوشا اکر رسم داشت رقم 5 ای او میگیم اکر اوشا میگیم شما در کوها مکسر شما کو یا لایکی بزنیم میره دالشی یک لایک چگونه دوش کشار میکنه ما آرزو چگونه دوش یک بارونه خوبی 14 رقم 5 رفت اینا اوشا اکر میگیم ای زنده و سربلند خاناباد بشین تو در این خانه مبارک شما او میگیم بله رقم 4 اوشا میگیم 4 5 رفت اکر برادر شیپان 400 روی اکر اکر اصلا شیپان 1900 مکس 306 اکر نهیما 1100 مکس اکر علی شیپان جان 700 رو دیگر نشیده میره دالشی رقم 5 31 رقم 6 20 رقم 7 20 رقم 1 20 رقم 2 20 رقم 3 23 رقم 4 20 رقم 3 و شای رقم 4 شما در کوهام اکثر شما زنده و سربلند و خانواده توی در این خانه مبارک شب اینجا بگردید او میگه من درسی 5 6 گلی همون 5 6 گلی بشن 5 6 ایزور شما کشن او میگه من شده او میگه زنده باشه کنه اما دا بور دوری با همه دا پیش راوی آهانم گلی تریزا یا سایمون نوست خوشم جوشون برده انا اکر کجونه ما که باشه 3 رقم 4 رفتیم 5 6 گلی این اکر 5 6 گلی 5 کات اینا آها اکر برادر شیپان 400 و شکجونه 100 رو دیگه اکر رسی شیپان 1900 رو دیگه اکر نهیما 100 رو دیگه اکر علی جون شیپان 600 رو دیگه میره دالش رقم 4 20 رقم 5 11 رقم 6 21 رقم 7 20 رقم 1 12 رقم 2 20 رقم 3 20 رقم 6 و 21 او شاکم دیگه من دالش رقم 1 همه دا بود گوری و همه دا پیش روی شما در کوها اکثر شده زنده و سربلند و خانواده توی در این خانه مبارک شد او میگه میره شده زنده و سربلند باشین هر که ما رو یاد کن اکون بستدار و توتان دوستان رو گونه کرد میرین دالش زنده و سربلند باشین شده این نه تو مکرنه ما گل ترزا کس همون نوست نه خوش میگوشون برزا خوش شار از کمی 6 میگویر میره کمی 7 میرم دالشی نمره 6 و گلی فوریدش آن اکر برادر او اکر اصلا شیپان 2100 روگر اکر نهیمه 700 روگر اکر علی جون شیپ اکر نهیمه 1300 روگر بخشش اکر علی جون شیپان 500 روگر رقم 1 میریم رقمی 7 اکر برادر او 7 10 رقم 1 22 رقم 2 20 رقم 3 10 رقم 4 21 رقم 5 20 رقم 6 22 اکو مرحمت با وارش ده 300 روی رقم 1 رقم 6 مرحمت او میگه برای دروها رفتیم آدمای به مردو تایار میشیم وارش رقم 1 رقم 6 اگر بمونتون اکر رسه رقم 3 و 4 شد درواره گام ندکن این اکر رسه 3 و 4 تمام درون میجنگیم کو اکل خطی اکر رسه که بدونه شیپ پلنگو بدونیم اکر برادر 7 دا کجا اوی راکت میکشینه اکر برادر رقم 7 رقم 2 اکر نهیمه رقم 5 اکر نهیمه رقم 5 هر زدگی رو دا او شو 1800 رو شده نه ها اکثر شماره شیپ پلنگو دوست اون باشه میگیره دست دوست یک عروض با خود گیره دیگری بر دوست ای زنده و سربلند و خانواباد بشین توی در این خانه مبارک شد توی در این خانه مبارک شد او میگه میریم
زیندان سربلند و شیرینه یلاکی میدونیم میکردیم شیر پلنگو زرگی روش 1800 روبل همه دنبول دوری من تشتری خواهنه شده ضرور برای من از زمین عجب گلی نازنین هیچ که وزن ها و گیل باز در من در زمین ای بر پدرم گل نعلا میریم ای او میگه میره شیرینه من اکسی اگر اکسمی درفتیم درگی اوش شما میگه شیر پلنگو 1800 روبل همه دنبول دوری تو اکو یلاکی بچکن چیگه میشن اکای راستا شیرپان 2100 روبل دیگر اونا میریم اکای برادر شیرپان 400 روبل دیگر اونا میریم اکای پاکه نهیمه 1000 اود اونا بریم زدگی های اوش جان اکای برادر جان آماده شیرینه اکای برادر آماده شیرینه 1800 اوش شما میگه میریم او رفتیم دو 22 رقمی 3 22 رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 20 اکو رقمی 2 3 ورقه مرحمت ورن صبرولی کو کیا شی پلنگو دا ورن صدامه ورقه رقم 1 رقم 2 بریم اکو برادرون نه صبرولی اگه کساسا شیرینال اکو که میدونه اگه رقمش پاس نه سین پاس بگو پاس میسا که ما یک پاس کرد تمام راستا چورا پاس کرد تمام اکای نهیمه خیلی مونه پاس یا پاستور شیرینال اکای نهیمه 6 5 اکای نهیمه 6 دو وردای اکای نهیمه رقم 6 دو وردای آدمو به مردم یگان کس باشه مرحمت نبرن نه 100 روبلی میریم یگان کس نبرن نه 100 روبلی بیرون نمیدونه شیرینال رقم 6 خطی اکو در اومد آدمو بیرون مردم میریم نیسته یگان کس شیرینال اکای نهیمه یک خط قمه در اکا اکای نهیمه یک خط قمه در شیرینال یک دنی چون را ارسی میکشون اکای نهیمه یک خط قمه در شیرینال او تمام خموشه 2000 صفحه اوشا هیچ کنه درو مالی برادرو کیوشن شه فرانگو برادرو نفسدی یک هفت پنج چهار خوبه جوال نفسدلا باشه مرحمت شه فرانگو یک هفت پنج چهار های زدگی را اوش شا میگن کورا گور دوری و پیش های دو نشون را رفتم که سرطان میکشن زینده و سربلند خانواباد روشن شده هر کی مور یاد کن از قوم باشدار با توسان دوستان رو گمته دوستان مهربان رو گمته او اگه میشه نه زنده و شکلی من هم اکسا شما شما هفت پاپ کی میگه شد پلنگو رقمی هفت پاپ کی میگه رقمی هفت خطا که رو ما هفت پاپ کی میگه شد پلنگو با شما مرحمت هفت پاپ ما تمام هفت پاپ درو ما اکای خولیگان می رقمی هفت پاپ گیر رقمی یک پنج چهار خولیمون یک پنج چهار یا دو میلیارد 600 ویشکی یک پنج چهار هیچ کنم درک جنو یک پنج چهار نیسر میریم خواهید دو اکی رفت رمجون خیلی که 500 پاکه که 400 دست مدارشی نه دو نشون دو ارسه میریم سه چهار خولی های پنج خولی های شش درومه شش هفت دو میریم زدگی اوش شامگه شوی پلنگو یک دو سه چهار پنج شش هفت پنج نه 3200 روبل میریم دلش اکی اکی نهیمه اختار 100 روبل دونم که اکی خولیگان آمشه اکی رمجون پرت 500 تمام زندگی را او شانس از اون دوست دارم واقعا نیمه برو کاتانگاز یاسمیا کجونما یا لایکی بود یا کدو یک لایک ای به یک لایک شدیم بریم اخشای پلنگو بریم شاش دو بریم اخشای شاش دو
62 بنوخی اکای خورگانوی خبی سپینک بیوک شرینار اکای روماجون 2-6 اوکی بدای 2-6 اوکی بدای 2-6 اوکی شگر 2-3 اوکی باشه کافونه شرینار اکای روماجون قطیش کنم رفتن برین 2-3 اوکی اکای رسیا 2-3 اوکی رفتن رقمی 3 10 6 20 7 11 1 20 با والا شیشه پلنگو 1600 روبلی برین 20 از طریق کارتون ها اکای راستی هم بدرو اکای روماجون پاپی نداریم بخصر با تو بریم اکای راستی اکای روماجون اکای خولیگان جواب میتین شیشه پلنگو نه اکای خولیگان میگم من نمیدونم گاون زکجون اکای راستی میگم من سیام بدرو اکای راستی سیام درو وارد بریم برای که رقمی 6 رقمی 2 اکای راستی رقمی 3 درو وارد رقمی 7 اکای روماجون چالش میکشه اکای روماجون چالش میکنه اکای جون پاپ 7 تا پاپ هست 7 تا پاپ رقمی 7 تا پاپ کی میگه شوی پالانگو رقمی 7 تا پاپ یکو کجا سر کجا ما آنن 800 غلطه شده نه یکم کات پاپ باشم آرامال یه 3200 دمایده خودش از رقم دیگه بود رو ما میدونیم اکای جون ما اکو رقمی 7 تا پاپ بیش کنسه شده او اکای روماجون تا چالش که میکنیم بچه‌ها فیروز دیر سازیم بچه‌ها نمیدونن شده اکای روماجون چالش میکنیم ما این بوا اکا تو پنجیم سر بزرگ لازم موقع میگه حسابتون چه برا بریم درگی آش شامگیم گل بارمان از زمین عجب گل نازنین دید که وزرها وزمین باز در ما در زمین او بگیم اکا روماجون چالش کنیم با این سه کس بکش مکدونی ما من اکادمی ما اکا روماجون جواب تکدون با این سه کس بکش ما میدون اکا رقم کاته کشگر 6 اگر نداره ایدون میریم گابریل 2 3 6 2 3 6 2 3 6 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 میریم اکادونو اکای راستن شیپان سال پرداز اگر او 16200 بود 4200 میریم دارش رفتیم رقمی چند 2 6 اوکی هست میشه اگر 2 6 اوکی هست میشه که اصلا خودش تو خیلی رفتیم رقمی 2 20 3 11 6 12 رقمی 2 اوش چواکه از طریق کارتون میرین دارشی 1000 در رقمی 6 میتین 2 6 هستی اوکی شگر میرین دارشی زینده اوش شیپالانگو ها مکسر شوید اکای رسیه پافتوری اکای رسیه میریم اکای رسیه پافتوری شیدن 4200 وی گل میرین دارشی 1000 میدم اکای دمون 1000 در رقمی 6 دادیم رفتیم اکای
بارداره اوشان نکنه سر که باردار نکنه که کارتا زد اکه راستی پاسورا کدیم رقم 36 بریم تمام جواب نید 5 چند بیت کورسی 2 زد میریم رقم 3 شیرون زنده و شکلون ما 3 4 5 6 اینا بیت کورسی کردیم شد میریم دارشی آنکه شیپالانگا اکای برادر شیپالان 400 دوشی 3400 بیموناکا اکای راستی شیپالانگ نسته که مو اکای نهیمه 100 دوشی نه 100 روبلی دیگه دونا اکای علی جون 400 روبلی دیگه دونا میریم دارشی اکای راستی همینجا اکای راستی ها او شاکر برادر اکای راستی جوز اکای همینجا هستی پاس بشه که پاس میز کارتا برین اکای جون ما پافتو بشه پافتو بشه اکای نسته اکای روماجون 3 و 4 خوله کدامشو میگیره ای پول پافته ای اینو جاکو جمله تا بیسه که پول پافته اکای راستی همینجا اکای راستی ها اکای راستی همینجا اکای جمله باشه جمله اکای روماجون که پول پافته شد ها من او داولین در پول نماده سر اکای جون همینجا اومدگی نشون تا که اکای راستی شیپالان چانس پافته که بچه اکای جواب ته اکای راستی همینجا هست که او بگناوش کارتا بتمبرا و خشینا نرسه اکای راستی اکای راستی بچه همینجا دیگه بخوریم دا بافکن پول رو تا اکای جون bu ne üzere chance parti بانم ya Allah قسم فهمیده چقدر عقب جواب تو که اونا شما جواب تو کی نتاکه راسیا من پدرم تلفن من ناراض وحالش کلشم فول چلا میتونم اکای راسیا همینجا یه نست اکای اومدن چون بگی شیدا بریم او اکای راسیا خیلی هفته صبح بچه بنز تو کاکا یک سواش فعال کردم کاکا odamı خیلی شما دوگی فهمیدید افیل پیش کاکا چند سال پارتی تاکه راسیا یا سواش شو کاکا جون افیل پیش خیلی جواب تو کاکا راسیا دور میاد وقت دو 800 روبل دیگه اون کاکا میریم اکای ماجام نیم کاکا رقم 3 11 رقم 4 22 رقم 5 10 رقم 6 20 رقم 7 10 رقم 1 11 رقم 2 12 چون اکر از سوش هست رقم 5 او نگه میره شده همه دا بودیم و همه دا پشتای زنده و سربالند و خانواز دوشیم همه کسات شماره رقم دالش او میگه شده از گل بارمان از زمین عجب گل نوزمین دید که وزنها ببین باز در زمین 14 آشامگه میمونه رقم 5 زنده و سربالند خانواز دوشیم او یا اکر نیمه زنده و شیرینار میریم چور اتمای رقم 5 مایده میریم اکر او شانس دیگه میگه نزدیک دیگه مش شیرینار شما در کوها مکسر شماره اکر برادر 3200 روبل دیگر اکر را 3200 روبل دیگر اکر نهیمه شیپان 700 روبل دیگر اکر علی جون شیپان 300 روبل دیگر نره درش رقم 5 20 رقم 6 11 رقم 7
21 رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 با 22 آشا رقم 4 کرسا میرین دارشی برد برو پیش روی او مگه میرین گلت رزا کسا همون نوتنا خوش میگه شون بردا چون داد میریم رقم 5 میرن از زنده و سربالا مشه 5 به ترکی تمام 5 نشته به ترکی به ایزون به دیچی میکشیم یا چیستون داستون زپشتای چشماش مرا کشتای شوه چیستون بیویم اولی میشینیم میشه نازنین داو شکلی ما چون رقم 5 6 به توس کنن انا اکای برادر 3000 od نمونه اکای رسیا شیپران میمونتا 1600 روبل دیگر اکای نهیما شیپران میمونتا 700 500 روبل دیگر اکای علی جون 200 روبل دیگر میره دارش رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 10 رقمی 3 22 رقمی 4 11 اکو مرحمت برام بدون رقم کسی برکه 3 برام بدون 3 سالی رفتیم رقم یک رقم 3 مرحمت شپرانگو سویبو رقم 300 روبلی رفتیم خوب کی مدر اکادمی مرحمت و کساک شما اکادمی اکای نهیمه 5 6 اکای باردار 72 اکای باردار 72 مدرورا اکای نهیمه 5 6 مدرورا به اکای رسیت 4 مدرورا کا اکای رسیت 4 اکای رسیت رقم 4 این ایفیل پشک اکادیو میره زدگیر آش شما میگه شیپرانگو و 1800 بود برد ولو پیش نوی رقمی دو میریم زنده و سربالا باشه 1800 آش جان تونشار کس میدنه گل برامد از زمین هی عجب گلی نوزنین دید که وزر ها وزین باز در اومد بر زمین او میگه میره درش همه کسخ شده او میگه شده اکای برادر دروارگی رقم تشیده ما پرسیده اکای برادر خیلی مرا گفته وقت همین سون هست ما پرسیده دروارده هم گیده برای 300 روبلا او سوچه کون تا بجه پایو تا یکا ای او گلت رزا کس همون نوستن خوش میجاشون برزا انا که شروع نرک باشین اکای رو مازنیم او میگن در اکان صدقه ای اکای رو ما سر تو پنجیم سر افیل بود اگه اکا مردیم اگه خوبی را نریم انا اکای مرادار شیپران که ماشی 3000 دوشی شیرن 2400 روبلی تیکت اکای دهمی مای اکای 100 رکت مکنیمو اکای رسیا شیپران 1300 روبلی دیگر دونا های زدگی و آش شاو میگه شیپرانگو هم دا برد بریم و هم ما دا پیش روی او میگه میریم او سود خوب چجا ما کور دهیم بازم کنیم ولی اکای وقت تو چرا بودی هی شاو یه دختگله میبینی اکای رو ما دو بیا گفتم با 12 ساعت جو میگه چی دیویت رو تا دیویت رو تا علیک سلام اکای خوش شد رقمی ده رقمی 3 11 رقمی 4 11 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 21 میجگونه پیجگونه می صاف دیونا بخلو 20 چند تلای بود باز ما 30 تاش میکنیم چی دگونه در بخلو فایرو کمی کنار پر راست لایکو میبینه که دیگه چیزگره میبینه که رو تان اوشا رقمی 6 میاد رقمی نیمه اوشا شده زنده اوشا شده پرانگو هم دا بود بوری هم کسک شده یک لایکی یا کده اودای داخل دو دو لایکی یا لایکی زن شده اکو یا لایکی دو اینا شده پرانگو پنج زن رقمی 6 کسی نهیمه رقم اوشا شده میریم رقمی 6 اکا جون تیترین که اکا بودی که اگه نباشیم برای خیلی نشده نکرده باشیم فکر بودی شما نکرد بازی خوب نیست
بریم. اکای برادر 2200 روبل دیگر دونه. اکای راستی شیرپرنگ 1100 روبل دیگر دونه. اکای نهیمای شیرپرنگ. اکای نهیمای شیرپرنگ 1500 روبل دیگر دونه. 100 روبل. اکای علی جان شیرپرنگ 100 روبل دیگر دونه. بریم دارلشی رقم 6 گل افتوبک تنها 20 21 رقم 7 1 21 رقم 2 10 رقم 3 12 4 21 5 21 تو خوی وقت دارم 21 دوستانی مرحمت صاحب رقمو بخواد وقت خوی پاس خالی کده میریم هم که 7 نشون داره هم 1 میشه پلنگو بارم بدون شه پلنگو وارش 7 1 4 5 بریم دوستانی صاحب رقمو بدون یک پرش کنیم ها اکای رو بدون اکای برادرم بدون اکای اصلا بدون رقم تا اکای نهیم بدون این خم پر کنیم خود 1000 بگیریم بریم صاحب رقمو 2 6 3 اکای نهیم بدون اکای اخ کیمورا اخاکا سه پاس شاش بدون درا بدون مخی ای بخلخ به تامش بازی من خب باید چوک هست کاش میریم یا odam درام درواده بازی شما بازی بازی کیمورا کیمورا کایرو دوتا کیمورا شینا میخواد چیزی که داره میفروشی میریم دل سه شاش خوری بدون خاص دیگه اون 600 رو بریم درش یک چهار پنج هفت یک چهار پنج هفت یک چهار پنج هفت سه چهار پنج شش هفت هشت نه بریم یک 21 4 10 5 21 7 12 ما میدونیم پاد بو بالا میشه این خیلی حالا تو بالا شدن میگیرم بالا شیر پلنگو برین سه سادی تو قدر اودان درماده میتونن 3 4 7 4 7 میرین تو خا 4 دل 3 6 خوله اخیر از همه دروی لا کو تست کنم بوزه خل نکنه شیر پلنگو این خیلی حالا تو و به تال کنه دا اخیر از 4 درو 7 همه درو مگه میرین دالشی 2 3 6 محکمه اخیر دیشوجون 2 3 6 محکمه اگه میدرو واردیم اکو روزین بچه بودن بیشه کلون کنیم روزین دیدم سه و شب داریم 7 دقیقه برادر سه میگه شده نه 7 دقیقه برادر دسته میگه و اکا باشه مثلا باشه دوباره سه شب دروازه میکنه اکو روزین سه و شب اکا کنیم درو نه باشه گام است میگه اکا برادر در همینجا بوده اما اکا رقمی نمیگن اخا کجا نمیگه اما که یک نشون در 5 میره 4 میریم 4 5 7 1 4 5 7 1 4 5 7 1 1 2 3 4 5 6 7 8 9 اولان شما میگه دیگه نمیشه اولان اکای برادر جون تو 1200 شه 1900 روبل دیگر اکای راسیا 800 روبل دیگر چند بود 600 نه 1000 میریم دالش کدوم زاد رقمی یک نشون داد میریم رقمی 2 4 تا است 4 10 5 12 7 11 1 11 12 هزار چی میاد 10 12 11 12 اوش شاکا میرین دالشی او میگه 1000 بود میریم 5000 تو رقم شش بوزه داوم مثل که پلنگو گل افتمان پای تا یا لایکی میذارم میرین دالشی نه اکر دیشوجون اوز مثل خودش رو جنگی اکر بخاطر شما دی بلوت استاد بلاکا یا اکر دیمیتی بوزنه کنارش نکوش نه این گفته سنت ازش بوزی کنه ساکا میرین
خواهی را میفهمه که سر اینو صفحه نیست. بریم 5 آشا میگیم. جوها اکل بخشایون رقم خورد نه که صبر میکنه میشود که شبانه اکل برادر مونا 1700 اکل اصلا مونا 600 اکل نهی مونا 2300 اکل علی مونا او آخه رقم 6 21 نهی مونا 1500 شد بگید رقم 7 20 رقم 1 20 رقم 2 21 رقم 3 21 رقم 4 11 رقم 5 12 21 21 21 با وارش مرحمت صبر بلید صاحبو رقم رفتیم اکای دیمیه اکای اختیار بزرگی مرحمت کن مرین وارش رقم 6 2 4 مرین 6 2 3 تویست 200 مرحمت 4 پاس 1 پاس مرین اکای نهیمه بدور اخوی ادامه بدوریم اکای برادرم بدوریم اکای بخیر 4 گرفتن مرین 1 نهیمه 1 گرفتن اکای شده 4 گرفتم 1 اکای روما 1 کبوتم اکا اکای روما رقم 1 مرین اکای روما رقم 1 اکای شده پولی پاس اکای علی جان پولی پاس اکای ما اکای روما رقم 1 انا 4 گرفت اکای بخیر رقم 4 اکای برادر 7 نهیمه رقم 5 مرین 1200 آش شوا زدگی میگه شیطانگو برد باری اکای شده چخیر اکای سودی خوبه کجون 4 اکای بخیر گرفت رقم 7 مرین زدگی آش شایه پولی پاس اکای شده میگه اکای علی جان پولی پاس کجون ما اکای علی جان پاس رقم کمیتن اکای روما مرین شیرین زدگی آش شایه شیطانگو برد باری و پیش دوید هم کسا شما کوی یلاکی بده مرین دل برمان از زمین عجب گلی نازنین دید که بزرها از بین باز دارمد بر زمین زنده باشن خجانه ما زنده باشین خانواد سرگلن باشین 1200 رو اشترا میبینی که بلوی برای اکه شدی با برش برمادی نه تمام اکه علی جان آوش اگر اکه کدام گشت چونه است نیرو یا اکه شدی پول دیگه انگلیسی که هم بده که بدیم بله چور اخته اکه وقت چور اخته اگانی میرین اکه تکین شیرپلنگو صاحبو رقمی که بزرگ میکنم بو ان اکه بخیر پول کنم اکه رو ماجو خود 100 روبل بمونه اکه بخیر آوشون اکه برادر شیرپلنگ یا میمه اکه 1500 گرم نهی میمه اوکو 2100 روبل گرم های میرین زدگیر آوشا 1200 روبل رفتیم رقمی 6 رقمی 7 تویست 20 1 10 7 رقمی 2 3 تا تو آوشا که اکه برادر 3 21 4 10 نکشم شانخ اگلو 5 20 12 توی 6 3 تا دام بوده آوشا رقمی 2 میگه میلیون 300 نمشکر 200 پدرکا درکه برادرجان گوه 1400 دادی میریم اکه شورجان پافتو وشا کدوم رقم کشه نه بزد میریم رقم سه برد بریو پیش دوید اما کسا اکه رو مجموع میسیم این اون کلیش اتنی عربات سه دکم بودمی میریم دلوشی جونیس اکه شدی جون یه شاشه نه اکه شدی اولاد بسره 130 سال شوی گیری سره ولی کلومش شانشه نه یک سکم میسیم دزد میریم رقم سه اکه آف شامگیم یا رقمش 100 رو باکن میریم اکای برادر شیرپلنگ 1500 جمع 1400 1002 1900 1700 روبل نمک کاکتا بودی اکای رسید 400 اکای نهیمه 1900 اکای علی شیرپلنگ جون هفته باشه اکای علی جون اکتا کشید نه رقم 1 اکادمی پارتویم اکا 200 پاوت 100 روبل دیگه اکای میمونه میره دلشه رقمی 3 رقمی 3 21 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 30 رقمی 7 21 رقمی 1
22 رقمی 2 10 فوکو رقمی 6 اشاق خش شگیر رقمی 7 میریم بودو 3 دمون برمادم ایدو سیل برمادش اشاق رقم بگین زینده و تنوالا باشن شفارنگو همون دا بور دوری و همون مدد پیش دارید تو اکو یالاکی دانی چیگه میشه شرینا ای او میگه شرینا او میگه ای گل برم از زمین ای اچا کلی زمین ایتی بدر هوا ویز بود برم در زمین انا کمر رقمی 6 رقمی 7 رقم شرینا زینده و سربلند خانوابان شفارنگو هر کلو رو اکو یالاکی میده شفارنگو یالاکی 5 6 بتونید تمام رقم 5 6 رقمی 7 میریم این اکای نهیمه 5 6 ایزول کشیدم این لوفچی کشیدم انا استریم شما کشیم یا اکای دروازه رو تادم بودی که اگه نباشه نمیفهمیشه نه ببین اکای برادر شیرپانا 1700 1500 رو دیگه دونا ببین اکای راسیا شیرپانا خطای اونا توز 2000 بلین بخشا که راسجون اکای برادر تو 2500 اوناکا اکای راسیا شیرپانا 200 اونا خطا که نمیپیدا کردم اکای نهیمه خطا 1000 نه 100 کارتا از 2300 روبل دیگه اونا اکای علیجون اوشین اکای برادر جون 2500 شکجون 2700 2500 روبل اولاکا میری رقمی 7 21 رقمی 1 12 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 20 اکو رقمی 14 رقمی 5 میری دالشی 4 اوشانی با 22 بریم اکو یالاکی شروع şu anda odanın lagmun setara şöyle bak adresler şey tamam yak like çigno do şuşma olay sana de au mege şu anda ko ham aksam şu zinda başı şöyle o şara khami şu anda mege ara khami tamam mere dalşin zinda sarbalan başı şey falan go دوست اون باشه که گیره دست دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست برین دالشی اکای برادر تو من نه میری ویدیو بود دادم بزنید دا بگم اکای برادر هر من دوست می‌داریم نه ای توریش هم کجا 1500 تو که بخشید 1500 تو کجا و ما هم جوش تا گفتم نه کجا نیم ما تا کن نیم دا کجا اکا است تمام یگون 200 تو اگر 800 نه یا برام تو دادم که بود یا با تو دادم مثلا بود 200 هم دیگه کجا یگون شفاگه نکنه خطو سو کنه کجا اکای برادر 2300 میمونه مرین دال سخن چند زاد اکای اثر شی پارا میمونه تا 600 روبل دیگه اکای نهی ما 2300 2100 روبل دیگه اکای علیجون شی پارا او مرین دال شی این باشه کارت جاش نکو رقم 5 31 رقم 6 20 اکای رو ماجو همجا که رقم 7 22 رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 رقم 4 20 اکایونو بو رقم 5 او اکای رو ما رقم کمگی نکجون 5 زد میریم رقم 6 اکای رو ماجو رقم کمتون بود میکشه اینا بری پافتو اکای علی مختنا فهمیشه اینا پارتو اکای جون بریم اکای جون اکای رو ماجو بخش اکای جون اکای تک نه فهمیدم اکای تو نه فهمیدم اون تو اکای جون پافتو 5000 میریم رقم 6 اینا زنده و سربلند خانواده باشین هم دا بود گوری هم ما پیشایی اکو یالاکی یک لایک
جیگنو داشت شرمی تنایمات 100 پور 900 پارو خط تماشا کردن شرمی شما نیامد یک لایک جیگنو داشت که لایک را نزدید یعنی برادر لایک نزدید اگر برادران 2000 سال اگر باید زندگی دین خلاصه اگر از شیپان 400 اگر نهیمه شیپان 2000 سالش 2500 اگر علی رکت میکنه اگر اجون پارتو شیپان جون نه اگر علی رکت میکنیم آن اگر علی جون ما کی باشی بزنین اگر علی چانس پارت شینا اگر علی جون چانس پارت چانس پارت اومد که 700 روبل دیگر اومد میریم دالش رقمی 6 3 کرور رقمی 7 10 رقمی 1 22 رقمی 2 22 رقمی 3 22 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 و شما رقمی رقم با 3 کرور ترینکش کرکا زنده باشه شیرین دوست اون باشه که گیره دست دوست یک عروض بارکول گیره دیگری بر دوست میرین دلشی زنده باشه خدمه من هر کی ما رو از جدا میکنه او میگه شیرین زنده باشه شیر پرنگو دوست اون باشه که گیره دست دوست یک عروض بارکول گیره دیگری بر دوست میرین دلشی اکا گفتای دوست اونچه رکت کنه رقمی 6 رقمی 7 میرین تمام اکا رکت باشه رکت میکنه پرابلم نیست biz bazen var soğukta oturmaktan hep tartışmışlar. Akay barodar hazır sağ akay Asya şey falan de sağ neyime akay de hazır sanırım sanırım da hazır tozaklar. Akay alijon şey falan şaş sağ ve daha şakay neyime akay de sma parto. Akay de takip oy ana ha. Akay suhan rakete. Merin rakami haft 20 yard 22 رقمی 2 11 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 22 اکو مرحمت وارد 300 روبلی رفتیم زدی لایک نباید گرفتی دو تشکر بریم اکای باردار 7 درگاه میزکر اکای نهیمه 2000 برافکا 3 و 4 پاس کردن بریم اکو وارد بدون شه پرنگو مرحمت 300 رفتیم وارش رقمی 1 رقمی 6 اکای باردار رقمی 7 درو وردای بریم وارد بدون 7 درو ماشیرین اکای نهیمه مدور اکجون بریم خطا اکو بدون اکای روماجون رقمو خوره دوار اکای روما 4 اکای شینار بریم اکای روماجون رقمی 4 بریم اینا 5 درو اکای نهیمه رقمی 5 رقمی 3 خولی مونس آدمه بین مردم باشه 300 روبل رقمی 3 خولی مونس دوارا اکای رو تابتون 300 پارتی بشه اکا میریم بوتیم اکای رو تا اما اکای رقم 1 رقم 2 میریم سه تایپو چیکار اکا تا اکای دی شد 3 اکای رقم میریم رفتیم او اکای نیمه سه اکای دی تا اکای دی شد 3 اکای رقم میریم میریم زندگی او شاه 1800 میگه شده بود برو پیش نهید تو اکو یا لایکی میزنه شه پاورنگو یا لایکی یک لایکی میزنه میریم دالشی زنده و سربلان باشین اکر دی چوجو 300 پارته میرسه و رقم خوری 600 بازی میکنیم زندگی را او شاه میگه 1800 روبل اون گام اکر دی شد اکر برادرجون شیرپران 1300 روبل دیگر نونا میریم رقمی 4 اکر روما اکر روما جون شیرپران 500 دیگر پاس شیناختم 300 روبل دیگر میریم
Arkay Romajon 300 روبل گرم arka 500 پافتای. An arkay pan arkay nehmi var şey paran 600 روبل گرم arkay dilişol partner şey nar. Arkay dilişol raket amiknim. Arkay dilişol pulum arkay. Arkacı olmadı şey ne? O arkay salma okşam arkacı ama tam arkacı mı yapacağız sosyal davlet makip pederş ne var? Ne modesta? Ay bella. Az bero dalta. Yani mekafonim. Yo arkay salim jo bir kamera mekafon şey falan. Go karta kamera bir yerden hapsi sokayım. Rakami 2. Bila da o arkay kafona sağ kalem yaptı. Rakami 2. Da. Rakami 3. İstiyag rakami 4. İstiyag rakami 5. İstiyag rakami 6. 20 rakami 7. 22 rakami 1. 20 اکو رقمی 7 زد من داشت رقمی 1 اکو 1 میتونم همه خیمه شده نه biraz bir kontrol şu. Bak aziz. Kayıp bırak ha. Ev yok 100 be bak burada için. Hafta o şahane var rakam yer vereyim. Akomun az ben kayıp kim tabii. Ne? O şahane rakam hafta ben daha şahane rakam yer. Bu doğru peş yani hamı kasa şahane. Şöyle ne? Zindal sarbalan o şey falan go. Aum gemel gül garmat az zamin acab gulin o zamin dil ki vazava vadbin o garmat bar zamin ez zindal o şöyle. Aum gemelim. Ya gol ya abne rakam ya gol mekin. Hakan Romajon kız adas bakın ses sana. Ses sağ ses sağ duruyor. Aynen hakan. To çorsa saat düştü. Pansa şarjsa çorsa şu. Ne ses atıyor suri verin. Arkay barodan o şavaka. Vereyim her makasa şöyle zinde o sarbalan başı. Arkay barodan şey falan karta azar aka. Rakam hafta 1300 3100 میلیون 2900 روبل دیگر. Arkay Asya o. Arkay nehime 5 şey para میلیون 400 دیگر. Arkay Alijon میلیون 500 روبل گل فراموش نکن. بریم. Arkay Romajon ama çok pas kaldı. بریم. tamam arkadaşlar rakam ya. Da. Rakam 2. 20. Rakam 3. İstiyar. Rakam 4. 22. Rakam 5. Da. Rakam 6. 20. Rakam 7. 11. Hemen kalkacağım bu rakam 3 arkadaşlar var. 23 rakam paylaştım. Au, میگه شده دل گلی ترزا rakam saymanokta hoş muydu? Hoşum buraya
Aşağı rakam 3 oranı geçiyor. Zinde boş eşir falan yok. Aşağı kova aşağı. Hoş buldum. Tamam şans kursu tamam aka. Tamam şans kursu yan kursu varsa. Tamam gabmes. Tamam şans ya gol tozlaşa. Maya hayvanım ama çiğ tarafı ya. Çoğu tamam vereyim. Tamam şans kursu tamam. Yak tozlaşa gol vereyim. من اکای باردار شیپان 2700 اکای رسیار 400 اکای نهیما شیپان 200 اکای علی شیپان 400 برین دالش اکو مثل رقم کمش بود میکنیم رقم 5 12 برین دالش رقم 6 20 رقم 7 22 رقم 1 20 رقم 2 20 رقم 3 10 رقم 4 20 رقم 7 با 22 aşağı رقم 1 رفتیم درش او میگین شروع نه او میگین göz varmaz azamın acaba bulun nozanın diş ki var baba bin boz varmaz azamın aşağı رقم 7 میگین درش رقم 1 نه konuşuyor akoy halatı galakı medesin tamam beni dersi yak like çıkın do şu like adresin dolar yak like çıkın do şu like adresin nereye Anna kişi falan var akşam yak beni dersi zinde boşun şöyle nalan vereyim ana kakay rombarda şey falan da adur hafsa bu ya muhata 3100 روبل دیگر اکای راستی شد پناه می‌کنه 200 روبل دیگر اکای نهیمای او میشن شیران اکای علی جون شیپان 300 یک بر پدرش هم توضیح شده بود یا اکی بزن 20 نزد تو 2 21 رقم 3 10 رقم 4 22 رقم 5 10 رقم 6 20 رقم 7 21 Ako vurgu rakam boş oşa rakam pan verin dalışın. Ravina. Rafa rakam. Kaluşa. Sbiro, jak gelirsen. Şimdi kaluşu bir tane yazıyor. Verin oşa koyma zindan boşun çoğurdan verin ben rakam pan. Tamam hiç. Hafta olsa raket Amerikan şeyler pazara nol. Raket çap. Verin. Gol nakı. Oka gol görmüş bir gol şeyler. Nereye? Çoğulda sen daha da aksa gol mu kaka? Akay neyi var raket Amerikan şeyler. Au again şey falan. Go oşa aksa oran again. Yok mu? Verin. Akay barudar şerifan sadece ne sadece diğer. Akay rasa şerifan çok sadece 600 ruble diğer. Akay neyi var şerifan raketa. Akay alijon 200 ruble diğer. Yani akay neyi var çoğusal pavse 200 ruble diğer şuna. Verin dalışlar. Akay 5 20 رقم 6 20 رقم 7 21 رقم 1 21 رقم 2 10 رقم 3 21 رقم 4 33 aşağı رقم 4 رقم 5 زمیندار سربلند و کش تلنگو دوست آن باشه که گیر دست دوست یک عروض برخود گیرد دیگری بردوست زنده باشه اکو میشه تلنگو رقم خودشم می جنگوار میشه تلنگو جنگوار رقم 4 aşağı میگه آنها ya dast kartuşum gireceğim ne gireceğim onunla gireceğim ne gireceğim ana kadar sen sporda sen tahmin eder eğer o şunu akay Rusya'ya akay Rusya akay o şişa çoğurda benim ara sen pan au mege akay Rusya bakın garajına Rusya ki olmuş Rusya ona gel mege ne dalış akay Rusya bakın garajına bir şeyden
اکای برادر شیپان 2700 روبل دیگر. اکای رسیا شیپان 1000 اوی دیگر. اکای نهیمای اوی دیگر. اکای علی جون 100 روبل دیگر. بریم دالشی. رقم 5 22 رقم 6 11 رقم 7 10 رقم 1 11 رقم 2 12 رقم 3 13 رقم 4 10 رقم 3 اوشا رقم 4 اما اکای نهیمای پاپوش نه اکای نهیمای پاپوش کدوم 13 می رقم 4 اما در دور دوری و هم در پیش روی زنده و سربلند خانواده شده دوست آن باشد گیر دست دوست یک عروض برخور گیره دیگری بر دوست تمام اکر رقیت نکشه نه میرم دلش سزد میریم رقم شون مایده مایده ای اون میگه شیرنا گلت ترزا کسایمون نوست کنه خوش میشه او ترزا اون میگه میریم اما اکر کدومی باش باشن رقم 4 رفته اکر نهیمه شیطان رقیت نکشه بود میریم دلشی انا اکر برادر شیطان 2700 نکه میریم اون اکریم اکر رسیا شیطان 1400 اکر نهیمه بود 200 اکر علی جون اوغد مونکه میریم دلش شیرنا همون دا بود دوری رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 20 رقم 1 20 رقم 2 11 رقم 3 11 رقم 5 اوشا رقم 6 رقم میگه میره شیطان خوشان رقم ما Всем добро пожаловать на канал Азитовой Татиджи. Надеюсь, что это канал вам будет понравиться. Хан замерил, Акай Нима Уша, Акай Алиджон Пастор Ахамьяк, Акай Али Ахамьяк Пастор, Хан замерил, Ахамьяк Пастор. Хан Акадон Ракетки. И аун меген шейпаранго, зинда боше шейрон я босе тасмиш кушида мешана мекана. Акай панзара Акай Шаш. Hamma qasaq shoma kadano hamma qasaq shoma زنده و سربلند و خانواده داشتیم به اکای برادر شیطان 2500 و 2300 روبل دیگر اکای رسی 1200 روبل دیگر اکای نهیمای 600 روبل دیگر اکای علی جون راکتا بریم اکای علی جون راکتا میگیم دالشی او میگیم اکای علی جون 800 تا 700 روبل دیگر شما بریم دالشی رقم 6 اما اکای جون 22 رقم 7 21 رقم 1 10 رقم 2 10 رقم 3 31 رقم 4 22 در رقم 5 برای گاید 10 رقم 3 اوشا رقم 4 میرید شما در کوه هم اختصاشون شد پلنگو زنده باشین یک لایکی از زیر میکنین شروع ناری یک لایکی خیلی زد رفتم و رقم 4 شد پلنگو دوست آن باشه که گیره دست دوست هم پروز رفت گیره دیگری پردوز خیلی زنده باشه که ما همه در بود دوری و همه در پیش شوید او میگه میریم هر که ما رو یاد کرد کنتون مشهدار بود زنده و سربلند خانواده باشین تو در این خانه مبارک شد رقم 4 رفتیم او انا اکای برادر شیطان 2100 روبل اکای رسیا 1600 روبل اکای نهیمه 400 روبل اکای علی 600 روبل میریم رقم 4 رقم 4 11 رقم 5 21 رقم 6 21 رقم 7 10 رقم 1 20 رقم 2 11 رقم 3 10 اکادون ما 21 ای پاری برای مرحمت 300 روبلی رفتیم صحیبو رقمو برای بدون شیپالنگو برایش رقم 5 رقم 6 مرحمت اکوی برای درو میریم 300 روبلی صحیبو رقمو رفتیم
بدونیم اکای برادر همینجا بودون تا اکای علی جان بودون رقم تا اکای 1 2 7 اکای برادر 2 7 اکای علی رقم 1 بریم اکای رسا 3 و 4 میدون اکای رسیا اکای رسا پاس اکای جان رقم 3 و 4 خولی مونس آدمای بین ای میدانشو مرحمت اکای جانو 3 و 4 دواره خولی یای 3 و 4 میریم 3 و 4 3 و 4 اکای رو ماجون نیست اکای رقمتون دواره 3 و 4 3 و 4 خولی مونده سشرنا خطر بیا رقم حضور اکای بچه بریم 5 رقم 6 میریم آدماشو مرحمت 3 و 4 دواره خولی شما ده هم اکثر خوشای شد پلنگو دوست هم باشه که گیر دست دوست از قلوز بر خود گیر دیگری محدود رقمی 3 و 4 دواره 300 خولیک و شوی برندور باشه مرحمت 3 و 4 خولی یای او میگه شده زنده باشه که ما هر کی ما رو یاد کرد از اون بحث دوبو اکو 3 و 4 هیچ کنگی بریم 5 شده رقمی 6 رفتیم 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 هم اکای برادر 1500 اکای علی جان 300 درگه او شاشه پلنگو 1200 رقم 6 20 اکای برادر 7 20 1 10 2 20 3 5 توریست 22 او شارقای 5 اصلانی کارتو رقم 6 بریم رقم 3 و 4 اصلا جواسی نسی شده میریم اکو میدونیم چه پلنگو رقم دواره و خولی موی تشکیلی نه 5000 رقم میشه ما از 200 شدیم شما ها وقتا چه پلنگو زنده و سربلند و خانوابا باشیم تو در این خانه مبارک شود ای اعوام میگه میگم دریجا بگه دیگه بگه من داشت رجب بود اکر رجب پارتا دوشنبه نداریم که اکر به شاکر دوشنبه سن زیبا و پارتا اکر به شاکر 5000 رقم 6 زدگی اوش شما میگین شیره نه اوش جون سون شما کسی میزنه بریم اکر برادر 1500 به شیدن 1300 روبلی دیگر اونا اکر رسیه 1400 روبلی دیگر اونا اکر نهیمه 1400 روبلی دیگر اونا اکر علی شیرپرنجون 200 روبلی دیگر اونا یعنی فولی شد اکر رو مایون نه دوباره فولی نبودی نه که زبودی پاساز فولی میچکنیم دا یک اکر مایون سابق شده 20 دادن به چخشک رقم 1 20 رقم 2 20 رقم 3 23 رقم 4 20 رقم 5 10 رقم 13 رقم 4 می 3 و 23 میلیون 23 رقم برادر شکستم او میگه شده اون شاه رقم 3 میگه میرین داشتیم زنده و سربلند و خانواباد باشیم تو در این خانه مبارک شویم او میگه میرین داشتیم همه کسک شمالی آن رقم 3 تاش میکنیم رقم 4 تاش میکنیم 3 زن رقم 4 میرین داشتیم اکای برادر شیرپرن 1300 1100 روبل دیگر اکای رسیه شیرپرن 1800 روبل دیگر کارتا زد اکای نهیمه 1200 روبل دیگر اکای علی جان شیرپرن 100 روبل دیگر بریم رقم 4 خود به دفشه 20 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 رقم 1 20 رقم 2 31 رقم 3
22 رقم 2 اوشا رقم 3 میره اکای برادر بگیم 2 بسیار دست بر میان شکنی زد او میگه این شیرین از گل برآمد از زمین ای عجب گلی نازنین دید که وزدها پر بای باز درآمد بر زمین 2 را اوشا میره رقم 3 میره ها نششه به توفیق گاب نزد ها نششه به توفیق شده این تازه زندان سربرند خاناباد بشین ای اون بگیم دلت کلی کاتگی دستانک کاتگی من اکر رقم 3 رفتیم 5 6 اکر 1000 سال شدیم من اکر برادر شد پلنگو ختمونا 1500 روبل دیگر اکر 1100 اکر از 3800 1600 روبل دیگر اکر نهیم شد پلنگو 1200 1000 آی دیگر اکر علی جان ختم آی دیگر این دالش رقم 3 20 رقم 4 یا 11 تا رقم 5 10 رقم 6 20 رقم 7 23 رقم 1 22 رقم 2 10 رقم 7 و 23 اوشا رقم 1 میریم میون 22 دفعه روز کرد همه شفانه شد و رقم 3 7 نفر کرده بود 2 7 رقم میکرد باشد 23 دانش اوشا اکبارا میگیم ورد بالیود پیش روی همه مکسب شده ای زینده سربلند و چشم پلنگو دوست اون و تطییر دست دوست یک عروس وقت گیرد گریبر دوست اوشا اکبارا میگیم ای زینده و سربلند و خاناباد و شین هر کی ما رو یاد کرد از اون وقتدار بود با تا اون این دوستان رو گناه کمیری انا که رقم 7 و رقم 1 رفتیم زینده و سربلند و شیرینه دوستانی مهربانی جانی رو اکای یعجوخ در زیاد خوششون اکی که نمیشه کرد اکای برادر 1300 روبل اونا اکای رسی از شیپان 1000 اکای برادر بخشش 1900 مخجون اکای برادر دام بولو به کارت خیلی دیگه بود 1500 1900 اکای رسی 1400 اکای نهی میمای انا 800 روبل اونا اکای علی جان شیپان او من دالشی رقم 1 11 رقم 2 21 رقم 3 22 رقم 4 10 رقم 5 10 رقم 6 21 رقم 7 21 bu رقم 3 اوشا رقم 4 اکا علیجان پافتور شنا می رقم نه اکا علیجان پافتور سه می اکا رقم 4 زنده و سرباران باشه شکرانگو همون دا بود بوری و همون من دا پیش روی همون میگه می دالشی اکا علیجان پافتور کنم سه اکا رقم 4 زنده و شکرانگو ما گل بارمان از زمین عجب گلی نازنین دید که وزدها از این باز درمان در زمین هست گام اکای جون شنا شون اکای جون 1000 ما اومده بودی کدیو نبارمون راست بود اکا زنده و اکای رو ما همیشه اکای رو ما اکای رو همیشه اکای رو ما او میگه اکای رو همیشه اکای جون اکای بارو در 1900 اکای جون بیاد نمیشه نه اکای رو همیشه شنا اکای برادر از رقم 7 رقم 2900 و 1700 کارتا نزد کارتای سه زده اکای رسیه رقم 3 و رقم 4 1400 داشت 1800 دیگه شما باورده بریم دالش رقم نهی میمای رقم 5 رقم 6 اکای تونو 600 روبل دیگه بریم دالش او اکای روما جون رقم 1 300 روبل دیگه دارم که 400 داشت شما اکای روما هر اکای میرین میچنگیم دالش میچنگیم دالش رقم 4 23 رقم 5 22 رقم 6 10 رقم 7 یا 21 رقم 1 10 رقم 2 20 رقم 3
20 رقم 4 رقم 5 او میگه مکو میگه شمال شیطانگو زنده و سربلند باشن شیرینه دوست آن باشد که گیرد دستی دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست 4 زد میده مکه رقم 5 شیرینه زنده و سربلند باشن اکو هم اکثر شان شیرینه هر کی ما رو یاد کنه محمد پیدا کنه یاد کنیم رقم 4 زد میده رقم 5 زنده و سربلند آباد و شن شیرینه دوست آن باشد که گیرد دست دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست آن اکه برادر شیرپرنگ باشد دو 500 اکه رسیه 2200 اکه نهیمه شیرپرنگ 400 اکه رومه شیرپرنگ 200 میره درش رقمی 5 11 رقمی 6 21 رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 12 رقمی 4 21 20 پرید 20 پرید اید اتی پتی نونی خواب لینگو دراز مون اخواب رقمی 6 رقمی 1 6 3 4 برای کده مرحمت اکوی برادر و مرحمت اکادیون هم اکشاف 6 4 برای کده میدوریم 300 روبلی میریم شروع نه برای میدوریم 300 روبلی اکای روما یک درو وارده اکای روما رقمی 1 اکای رسد 5 سر 5 7 اکای برادر اکای برادر 72 رقم 5 خلق بدون خطاکای برادر دو رقم قطعه نباشه یا رقم اکای برادر بدون مگنی یا رقم دیگه اکای 35 دواره خوله مرحمت 35 اکای نهیمه پاس میکه اکا اکای نهیمه رقم 5 پاس میکه اکا 35 دواره کش او اکا کش پاس بشی پاس میکه با کتا کشو او اکای بیتمن 3 پاس کرده گاب نیست نباشه دو تخته گاب نیست اکای نهیمه پاس میکشه پرنجو 5 نهیمه درون اکای نهیمه رقم 5 اکای بیتمن رقم 3 را بتون شینا اکای بیتمن رقم 3 را بتون اکا دواره میریم 3 را بتون وارا ویگیش 800 هم پر میشه میریم دارشی آن اکمیل رقم 7 اکای بیتمن 3 را بتون اکای بیتمن میریم او میگیم تمام اکای بیتمن 300 میپرتیم میتونه که ها بکش میکنیم زرگی را اوشا میگیم او 1800 رو همه دا بود بوری همه دا بشنوی بریم اخیره خطکی میره 500 شرونه اگه موسیقی رقم 1500 رو میره به شرونه زنده و سرپرم باشین شیطانگو 5 جنگ اوکی بود که درگیر اوشا 1800 شرونه گل برم از زمین ای عجب گلی نو زمین دید که وزد ها وزین باز دارم بر زمین من اکای رواجون شیطان اکای اکای سال بپرت شیطان اکای برادر 1500 مشیرنان اکای نهیمه 100 مشیرنان اکای بیتمن بپرت مکا جون اکای بیتمن جون 350 بکفر کسی ده آشی جون شما 1800 رو بود آمده برد بوری و هم آمده پیشوی او میگه من دلش اکای بیتمن رقم 3 گیشه کریم ای اکای ما آنها اکای ما کدوم شنو سیفتون اکای 6500 که اکای بیتمن ما میکفر شده اکای برادر 6500 اوکی اما اکای 5 توله فهمی بریم نسه جواب رقمی 7
10 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 6 که 6 hoş رقمی 6 قدی تو دیل بمونه نسه 33 hoş رقمی 6 میریم رقمی 7 اون میگه شیطان آخی دوما رقمی 1 میوش کسانه 6 زن میریم رقمی 7 همه اکر بارزا 10 بارزا گفتیم حالش میریم رقمی 6 نه hoş رقمی 6 میریم رقمی 7 به زنده و سربالا موشیم اون میگه میریم همه دا بور دوری و همه دا پشایی یا لایکی میریم دلشتره یک لایکی اکر رو مجا پافتره که جایی من میریم یک لایکی گناه دوش که شر میتونه ایمان موضوع که گناه دوش که یک با نخوردیم میریم دلشی انا اکر برادر بله 100 اکر 700 رو دیگر اکر اصیه 2000 اوی دیگر نهی من اکر جان 1700 رو دیگر اکر رو مجا پافتره که جان صد پیسته بودم خوردی و شر میتونه ایمان رقمی 7 10 رقمی 1 10 رقمی 2 21 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 با 22 با وارم بدون شاید پلنگو مرحمت 300 روبلی رفتیم با سویبو رقمو بدون شاید پلنگو اکوی برادرو رفتیم 300 روبلی ورد شیشیرون رقمی 6 رقمی 3 نشون رقمی 4 میریم اکر اصلا 4 پاس کده میریم دلشی 4 پاس شد میریم اکر روم همجا اکر روم هیچ اکویش کن آیا مایک جون رو خیش کنید بریم اکر برادر هیچ کنه داره چالش نمیشه نه برای این ده اکر بکشم 7 اکر برادر صدرون اکر برادر اصلا 7 روم تمام میریم دلشی اکر روم وقتمه دوره زن چوز اکر یک همه دوره اکر روم یک دوره بدون رو بکا او میگه اکر روم یک دوره بدون رو بکا یک درومه اکر نیمه درم 5 میدونه که نیمه یک دروم اکر نیمه 5 بدون بکا میریم 5 دو بابکن درم دوره بریم بدون خواهیم برات بوزی برات پر کنیم میریم اولی کوپ میرکن بازی که اکر رواجو کی درومات میریم 6 3 چند برکن 6 3 برکن 7 درومات یک درومات اکر روما یک درومات دو پنج اکری نیم اکر پازو کارتا میکشم اکر جون باید نمی اکر زش میکشم میریم 2 4 5 خولیمون 2 4 5 هزار روز بگیش اکر روما جون نرنگ و کشید تو خبر اگرام خوبا یا ریس میکن میریم دلش هم و در بود دوری و هم مدد پیشنوی زنده و سربلند و خانواباد داشتیم یک لایک زنتون چی؟ حالا که شیر پلنگو رقمی 3 نشون رو اچون 4 5 خولای 6 7 1 2 خولای 3 1 2 3 4 5 6 7 8 9 حالا که شیروی نار که باشین
акаи бародар шепаран 400 акаи ромаҷон 700 порса шена хтана 300 рубл ака бери хазир ага оша шепаранго 1000 рақами 6 20 7 20 1 22 рақами 3 10 рақами 1 оша аз тариқи картон мебарем рақами 2 1000 рубл акаи рома ау мегем шепаранго мерем далиш чошпати оша акаи рома ҳамода бурд борим ҳамода пешрави зинда оша акаи рома оша 1000 рубл мерем далиш рақами 2 ау мегем мерем гул баромад аз замин аҷаб гули нозамин дид ки вазарҳо аз мин боз даромад бар замин ан акаи рақами 2 рафтем ан акаи бародар шепаран 200 рубли дигар акаи Россия 1800 рубли дигар акаи Нуимай 1500 рубли дигар акаи Рома шепаран 1200 рубли дигар мерем далиш рақами 2 12 рақами 3 10 рақами 4 21 рақами 5 21 рақами 6 11 рақами 7 21 рақами 1 10 21 ҳамин вақт зодамин фарҳад нашуд чатоғазгу мерем барам бидоим 200 рубли сӯйбу рақаму рафтем ако рақаму барои пур мекунем 3-5 ҷоштакар вара 4-5 ҷаб мерем далиши акаи ама як рақам як медонед чӣ тоба ба хидмати 200 рублеам будурем пур кунем охи барои 200 рубля чӣ фаҳмем барем ин бозӣ чӣ бозишуди вақт ҳама рақамҳо пурам таъйинам вардам мерем акаи Россия бе акаи рома будурем дишкам дошена мерем чони чондаа пам мерем акаи ромаҷон будурем будака ҳам ака ай ҳамин се ака мекашем 5-6-4 5-6-4 5-6-4 1 2 3 4 5 6 7 8 9 мерем 5 10 7 20 4 22 оша 4 рақами пам мерем 14 рафтам рақами 5 ҳамада бурд бурим ҳамада пешравӣ оша рақами 4 мерем далиш зиндау сарбуланд бошем шерина ҳамака шома дар хазонаи дӯст он бошад гирад дасти дӯст як арӯз бар худ гирад дигаре бар дӯст мерем далиши чошпати шерина ан акаи бародар омешем акаи Россия 2200 абрана акаи Нуимай 1300 акаи Рома 1100 рубли акаҷон мерем далиш 5 20 6 10 7 22 1 20 ҳам ака рақамда намедонам 11 рақами 3 10 рақами 4
بو 22 بو وارشم مرحمت شی پلنگو 3 سالی اگر هم رقم رو بکنم ما هم پندور نمیدونم چه شد بریم وارش رقم 7 رقم 4 وارا مرحمت 3 سالی رفتیم نه سر جوش خاص نکنم بریم رقم 1 اگر نهیمای بدور اگر نهیمای کدوم رقم تو در کجون بدون شی پلنگو وارا پرکه بخدم بازی با وارا کیف کرد کشمیر پر بخدم اگر نهیمای کدوم رقم تو گیری ای رقم رو اختار بگم او کو پرکه اگر برادر میگیره او رقم دشا کو پرکه شاش درمان اگر نهیمای شاش اگر رو رقم 1 بریم رقم 2 3 5 2 3 5 خاص پاسکال 5 یادش دروار دو مخولیمون بریم خبو 1000 او شوای کنده اوخیا کارتون خوری شبکه با سیلکا پارتون به فارم دا جونا بوشا اومد را میره اون خاطر یوم چرا کمی هافی چون ما رقم 1 بریم 1 4 6 7 زنده باشه شرینات همون دا بول بریم همون دا پیشنوی همون کسا شما دیم دوست اون باشه گیره دست دوست یک عروض با خود گیره دیگری با دوست اما که کدومون که باشه رقم 1 4 6 7 1 4 1 4 6 7 1000 او شوازیم 1 2 3 4 5 6 7 8 9 زنده و سربلند و خاناباد باشیم اکای رو مجموع 800 روبلی کرد اکای نهیمای 1000 دیگر میرخه 1000 او رقم 1 20 4 10 5 کم اسمش شوان 20 21 او رقم 7 میرین دارش رقم 1 همه دا بور دوری 1000 رو رقم 7 او شوا میرین دارش او مگه شیطانگو گل برام از زمین خیلی عجب گلی نازنین دید که وقت ها وابین باز درمت در زمین رقم 7 میرین دارش رقم 1 به توسی گرم 5 دیگه به توسی میکشیم 17000 او رقم میگه میرین زنده و سربلند خانواد باشین یا گل گرم زکر تا که برادر شد پرانجا 800 رو دیگر او بودی اکر از 1000 او دیگر اکر نهیمای 800 رو دیگر اکر رو شد پران 700 رو دیگر کجا می رقم 1 برآمده اکر 10 رقم 2 برآمده 22 رقم 3 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 22 رقم 7 20 این وقتی که وارد ادامه برادرون سکو کارتا وارش دام میگیره اکر ما میریم وارش رقم 3 و رقم 2 6 کوی برادرو که شرونر میریم اکر اساس 3 و 4 پافلو پاسکا پاس باید دا کمی کشم اگر هیچ کنم دوره میریم اکر رو مجموع هیچ کنم و باید شما کشمه تگنیم 2 و 6 میکشمه درگه اوشا میگه میریم دارش زنده و سربلند خانواد بشین شرینه اما اکر رقم نشون رقم 6 3 6 2 6 2 توزخی 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15
بریم دالش رقمی 6 12 2 11 رقم 6 و 12 خوش شد رقم بریم آش رقمش رو میگیم عجیب میگیم دالش زنده و سربلند باشین شیرین هر کی ما رو یاد کرد ما هم اصلا یاد کنیم او مگه میریم میدونم اکثر ما خیش کرده کشم بیسته خودم خیش کرد ندارم اگر هم رقم پول همه پول برو نمیدونم چرا که ما این اکثر اصلا در رقم دارم پاس میکنم دیگه در رقم یک پاس شد دیگه نمیدونم در رقم بدونم رقم هفت ما خیلی درو آوردم میگم 2 هفت پول داشته باشم او وقتی تایم بدونم من بدونم ندونم من چقدر کم بدونم تو خواه اکثر برادر شیپران 600 روبل دیگر اکثر اسی 1800 روبل دیگر اکثر نهی ما شیپران 800 داشتی اکثر شوتجیک شما که 800 داشتی 1200 روبل دیگر اکثر رو ما 600 روبل دیگر به دالش رقم نه موضوع بالا داره 20 1 20 2 22 3 21 4 11 5 21 6 20 رقم 2 شما بیست میدم رقم 3 رقم شوتجون خودت یک صبر کنم شاشنه او صبر میکنم رقم 2 زل میرم رقم 3 زنده و سربلند مشکل شو 5 کمک فرماتو تو نه گل جاب نیست 2 زل میرم رقم 3 او میگه میریم گل تریزا کس همون نسته خوش جوش بریزا اکو هم مکسر شدن میرسن که اینو تا همین برای رقم هم خوله برای مناش هم بدون شیپلانگو میریم رقم 3 5 6 گلیم هم اکر که برادر شیپلان 600 و شکمتا هزار اوی دیگر اکر اسی شیپلان 1800 و دیگر اکر نیمه هزار اوی دیگر اکر راجو 500 رو دیگر میریم دالش رقمی 3 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 10 رقمی 2 11 رقمی 3 و 23 آشا رقمی 4 میریم شما در کوها و کتاب شما خدمه زنده و سربلند باشه نابود باشه یا لایکی بزنید شیرین یا لایکی یا لایکی بزنید دلشین 3 زن میریم رقمی 4 زنده و شیرین دوستانی مهربانم که رقمی 3 رقمی 4 اکای برادر 1800 روبل دیگر اکای رسیا 2000 روبل دیگر اکای نهی مای 800 روبل دیگر اکای روما 400 روبل دیگر اکای میریم 4 12 5 21 رقم 6 21 رقم 7 11 رقم 1 20 رقم 2 3 ولید رقم 3 20 رقم 2 اوشا رقم 3 بس 3 ولید او میگه جانش گرده مایده بشین تو که دیلا اوکی رقم 2 میره و رقم 3 زنده باشه توی ما اما کسان کنه دوست اون باشه که گه دست دوست یک عروض با خود گه دیگری بر دوست زنده و سربلند دوست باشه تو در این خانه مبارک شد او میگه میره لبگرد حالا یا زمان نمود کلام از لبگرد
میریم رقم 3 در آشنا میگیم در آشنایی رقم 3 شده تچش میکنیم انا سان تودا بریکدان تودا اکای برادر شیپان 1200 روبل اکای از 1800 روبل اکای نیما 600 روبل اکای رو یا شیپان 300 روبل بریم دالش رقم 3 سیویاگ رقم 4 بسیار رقم 5 بسیار رقم 6 20 رقم 7 20 رقم 1 بسیار رقم 2 22 رقم 3 و 4 رقم شما او میگه شیرنا زنده باشه شیطانانگو زنده و سربلند خانواد بشین توی مبارک شما ای مرد انا اکی صدا میه رقم 4 کلی گندم های خدا و دختر مردم میگه میدل شد او میگه میریم اکی رقم 3 زده رقم 4 تو پاچش میکنه شما همه دا بود بوری و همه دا پشتایی اکو یا لایک میره سیم چلاویک سه دونا لایک ای بینسا شدنر سه دونا لایک ای بینسا اکی برادر حاضر او نونو اکی رسه شیپاران 2200 گردونا دو او دوزا اکی برادر دو رقم 3 با 31 زا او دو با 3 ولی زده بکا اکی برادر نیم اکی نهی شیپاران 400 اکی روما 200 اکی برادر او دو با 3 ولی زده بشه نه بعدی ولی رقم 3 زا شون اکو هم کسا دو بینیم که اکمونه به رقم 3 دیگه با 30 اکی برادر او دو با پاسه ولی شه نه میریم رقم 4 20 رقم 5 اکی نیم مرخ 400 اکی رو اونجا 100 میریم 12 اکی سالنجاز خورمش شه نه رقم 6 20 رقم 7 22 رقم 1 11 رقم 2 21 رقم 3 10 اکو رقم 7 و 4 رقم 1 میریم همه دا برد بوری و همه دا پیشتره اکو میتونم در اکو خورمشان می جنگیم شیرونم می جنگیم می زنده باشه شیطانگو گل برام از زمین عجب گلی نازنین سیب سوزنها و از این بود در ما در زمین ای او میگه میریم 5 6 گل گبر دکا 5 6 گل میکنیم رقمی 7 زمین در شهر رقم 1 همه که گلی هیچ به توسی همه که سخن که میریم در شهر رقمی 1 این اکا ازولوش اکا شدیم اما اکا که برادر 1400 کارتا هزار اکا رسیه 2000 او اکا نهیمه 200 روبل اکا رو مجان 100 روبل میریم رقمی 1 11 رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 31 رقمی 5 31 رقمی 6 20 رقمی 7 21 آن اکادون مرحمه برای مدون 300 روبل رفتیم سویگو رقم اکای برادر اگه رقم تبدیل رو شیدن در اینجا بشه هاو کن بریم برای شد 4 و 5 4 نشاده رقم 5 بریم میریم اکادونو
اکای باردار تا 7 بدرون اگر هیچ کنه درو اکای باردار رقمی 7 میریم اکو 1 2 6 3 boş خاصه پاس نگه odamı برن ایمایده و برادر باشو مرحمت شریدار اکای برادر باشه مرحمت اینا 6 هم درواره اینا نهی و اگر هم دوره 6 هم دوره این اکای نهی 6 اکای روما یک هم دوره اکای روما اکای روما رقم یک هم گیره که پول که برای بخدان بودی برادر اکای سلیم رقم 3 میگیره که سلیم رقم 3 دواره 300 روبلا میگیره که جون یا ابنز گام نکه باردار اکای روما دروما میری اکای روما رقم 1 اکای برادر رقم 2 7 اکای سلیم رقم 3 اکای سلیم 300 پارتین همه پشت تو 1800 دیگه میگه شونا همه دا برد بوری و همه دا پیشروی من چون نشون دا رقم 1800 اکای سلیم شیطان 300 پارتین شده اون میگه دیگه اوشوا اکای رو مجو خود دستان پارتین اکای نیمه خیلی صدر دیگه اکای برادر پولش میرسن همه کسا شون دیگه اوشوا 1800 بود او میگه من برین اگه که شیطانگو برین اگه مسلمی زنده و سربلند خانواباد بشید ای زنده باشه شایده گل بارمان از زمین عجب گل نازنین دیر کرده هو بین باز دارمد در زمین اکر سلیم چون که دوشتا کرد اکر سلیم میره چور و اکر پرفتیم گل بده کرد آن اکر شل پلنگو اکر برادر اکر 7 دل میمونه تا کردیم که باشو 800 روبی دیگر 400 شکر اکر نهیم صد پرتویم اکر رمت 200 پرتویم اکر مثل اکر سلیم و اکر تمکیم اکر سلیم و کجوش نکجم او 1800 زدگی آش جان شاهشرین هم بگیم میری درش برد بوری او پیش روی آماده خواهونه اکر سلیم خواه پولش آماده اکر سلیم خواه پولکش آماده کنه آمد اکر سلیم خواه میکفون شیپالنگو و آماده برد بوری آماده پیش روی 1800 رو آش شاهشرین رفتیم رفتیم 5 11 6 20 7 11 رقم 1 22 رقم 2 10 رقم 3 11 رقم 4 10 اکادمو بگو رقم 1 اوشا 1800 اکادما میره دالش همه را بود بوری و هم مرا پیش روی او میگه میره دالش پرنگو زنده باشه شیرنا همه کسا شونید یک پام 500 رفته گه 500 رقم پام میشون میریم یک اوشا میگیم یا لایک بزنید شیرنا میریم دالش یک لایکی یک لایک چیگنو دوش که شای میتونه من موضوع چیگنو دوش که یک ما نخوندی گام بزنید ما جامعه انا که شیرنا کوش اکای برادر 800 و 600 دیگه اکای رسی 1800 دیگه اکای نیمه اکای 100 میلیون بودی 500 200 رو دیگه اکای رو مجموع خطا 1000 اول 200 میلیون این دالشی رقم 2 20 رقم 3 11 رقم 4 30 رقم 5 20 رقم 6 21 رقم 7 22 رقم 1 11 رقم 4 رقم پرفتیم همه دا برد بوری و همه دا پیش روی زنده و سربلند و خانواباد شد
او میگه من دارش گلی تریزا رزا کس همون نوت نه خوش جوش بده چو دارم خیلی پان شش گاب نه خیلی پان شش زور تو میکشیم زور پان شش میکشیم تو چی میبرویا خیلی پان شش دیگه این اکا پان شش لیچر اکای با آنا برادر شیپان تا 600 روزگار اکای رسی 1600 2200 روزگار اکای نهیم او اکای روما شیپان جون 100 روزگار تا بریم درش همه دا بول بول و همه دا پشایی رقم 5 11 رقم 6 رقم 6 20 رقم 7 و 7 چند برم 22 بعد نسکو رقم 1 11 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 وارجان شد بونه که وارادرو مرحمت بریم ورم بدون شده 300 روبلی رفتیم وارادرو رقم 6 رقم 4 اسه ورا کرده یه هفته سه تویست 4 پاس گاب نزکه 4 پاس دا بریم اکو کمه داشته پرنگا بود روناگان بنویسیم اکا جده ما اکا نهی من شده رو اکا نهی من شده رو آردن اکا 300 پارتوی اوی بریم رقم 1 2 5 4 5 همه اقدامه بریم ایمایدو وارادرو مرحمت رقم 4 و 5 خولی های اکای روما یک بدون رو اکا اقدامه بریم ایمایدو مرحمت 4 اکا جاو تیم بدون دو ناز رکا کارتا کشون بریم اکای نیمه هیچ کند را بدون اکا هاف نشونو ایک خوله هستی 4 ماد اکای سلیمو 4 اگه درو واردن 6 4 درو ماد اکای روما یک بدون اکای روما بریم اکا پر میکن شده نه رقمی اکای روما 2 5 خولیمون 2 5 یک درو رقم یک میگن 2 5 2 اکای سلیمو 4 پاتین اون میگن 2 5 خولیمون تمام شده نه در همه 2 5 هم میگن 6 کنیسه آدم به امایدو 2 5 اوله سه طرف خولی هم اکای شدی 5 اکای شدی 5 دو در اکای برادر خیلی که میرم اکای برادر 2 اکای همه پرش کشیدن بریم همه که پرش هم میدونم میدونم دارم سوی بشمتن شده نه در اکای برادر در اگر آش شما 1800 شده نه همه در بور اکای شدی شما اکای لخطه میکنیم بریم رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 بریم درشی اومد اکای نهیمه شیپران تماما به 100 روبلی دیگر اکای روما رقم 1 اکایون 900 600 روبلی دیگر اکای سالیم رقم 4 اکای شدی رقم 5 رکتا اکای برادر رقم 2 100 روبلی دیگر اکا اکای شدی جو رکتا میکن شینا 1800 آش جون شاد دیگه برین اوخی اگه اونسی برین شرینار برین خوب اینتون اکای 400 پاس 100 روبلی دیگر شونا اکای شدی عصبیش نگه بخفیش اکای شدی اومد اکا جون او اکای شدی اومد اکای شدی 1800 درگیر آش جون شما تمام گاب نیست خیلی میکفون شده شیرینار میکفونیم کس میزن آش شیرینار بوری بود پیش روی
بریم همه کفانشوی پلنگو رقمی یک. همه در برد بوری همه در پیشتری رقم یک. 10. رقم 10 اکای برادر. 12. رقم 3. 20. رقم 4. 22. رقم 5. 20. رقم 6. 10. رقم 7. 11. این رقم 4 اوش ها رقم 5 بریم رقم سلیمو اوش 4 رقم درش رقم 14 رقم 5 برد بولیو پیش روی میری درش همه کسان شده اون میگه میری 14 رقم 5 خریب لکه شدی بزنی نکنه خریب همه که شدی میزده 14 رقم 5 شده زنده باشه کدنو گلت رزا کس همون نوسو خوش میجوشون برده رقم شدی تخت جون میگردی هممون شده که همه اکای شدی کامموش زکا چون رقم 5 رفتیم یک گلی گاب نیست قول اکو مثل رقم خلی مشام جنگل شده اکای برادر خرد رقم پاپوش صد گیت پارتیم اکای برادر صد پارتیم اکای رسیت 2000 اوغد نونا اکای نهیم اوغد نونا اکای رو 500 نونا اکای سلیم کیلو بیدم اکای سلیم خیلی 2800 رقم 5 20 رقم بریم رقم 6 11 رقم 7 خیلی بزن کو 30 رقم 1 22 رقم 2 31 رقم 3 20 رقم 4 12 رقم 2 شای رقم 3 بریم او میگه میشه پلنگو زنده و سربالا باشین همون در برد بوری و هم مده پیشنوی تو اخوار یا لایکی بزن کشیگاه بشه شده دو زن میریم رقم 3 انا که اکایی مهمه اکجون پاستوری شده میریم 5 6 گلی پاستور بسنیم گلش میشه میریم دو زد میریم رقم 3 شده هر کی ما رو یاد کرد از عمرش وقتدار بود او میگه میریم دلشی شش کرد اکای نیمه پاستور خجون میریم دو زد رقم 3 بریم 3 4 5 6 7 1 2 3 5 6 1 2 3 4 پره بریم اکای برادر شیپران جون 300 روبل اکای رسی 1800 روبل اکای نهیمای او میشه اکای رو میشه 400 روبل دونا نه دالش رقم 3 20 رقم 4 آمد اکا 10 5 11 6 21 7 20 1 20 رقم 2 و 21 انا اکا کدینو 21 ایپارید مرحمت وارم بدونیم 300 روبلی رفتیم سویبو رقمو وارم بدونیم برادرو مرحمت 300 رفتیم شرینا وارم بدونیم رقم 6 رقم 2 وارم کلا 300 رفتیم سویبو رقمو میدرویم اکای برادر رقم 7 شد رو وارده بریم 3 و 4 جوش را پاس کرد بریم اکو 3 و 4 خوله مرحمت اکای سلیم و فهمیجه اکا 3 و 4 5 1 سویبو رقم مرحمت 4 آمده اکای سلیم و 4 گیرتای اکای سلیم و رقم 4 بریم رقم 1 3 و 5 1 3 5 بدونی شیر پرنگو بریم 1 3 5 اکای رو مجا نمیدوشینا اکای رو ما نمیدون اکا 1 3 5 اکو پر کنیم برای شیرینار بریم ادامه بریم ای مردم هیچ کنیسه 1 3 5 خوریم و سای نباشه خمه کشم اگر هیچ خالیش کنیم نباشه اکای شدی 5 اکای شدی 5 درو واردن میریم یا اکای رسته من از باشه پارتنون یا مردم
акаи рома як кадро варда мерем. се хоиму тамом. акаи шудӣ рақами 5, акаи рома рақами 1, рақами се хоиму тамом. гап нест. мерем шои паланго рақами се хоиму тамом. ҳана ки шои акаи расия пул талои кан шоина 1000 та. рақами 6 6 нишон дода рақами 7 мерем. зараги ош шои шоина рақами се хоиму тамом. кас меда ош шои 1500 буд. мерем ҳамада буд ёрга ҳамада пешравӣ. гилу гили тиреза кас ҳаймун нос кунад хош мидош тиреза. шои паланго 6 қади ки 500. рақами 6 қади 500 боша марҳамат бирем. ҳако хуш омадед бирем қатака агонсуи бирем хубаш шоина. агонсуи бирем хуб ай рақами 7 мерем. се холиям сера пархтем 1 2 3. ҳама ки шои паланго рақами 7 акаи бародар о мешакам. рақами 4 акаи расия. рақами 4 акаи салимов 1500 меонака. акаи шои 200 ракета акаи рома шои 500 рубли дигар меонака. яъне 1500 зараги ош шои 6 океш дарафтем. рақами 7 20 1 20 2 12 4 20. акаи шодӣ 5 22 6 бо мегам 20. 5 ош ака аз сари картоб бо меган намезани намеза ка рақами 6 мерем. акаи шодӣ дарасан 1300 дорӣ. акаи ним аҷоб пахтоя каҷоб мерем дарш ау мегем шои паланго ау мегем гул баромад аз замин ҳей аҷаб. акаи рома акаи ниҳимаи акаи бародар пахто боша ако ракета мекунем мерем. 500 мерем рақами 6 тамом. акаи ниҳимаи ракета мекунем мерем. 7 пахто тамом. акаи бародарё ракета мекунем. ако ҳамин рақами дора рақами дами ако бутем. акаи шудида ва акаи самин буда бозӣ мекунанд табом гармтар шава барам марода пошт нагирем мерем. мерем ракета мекунем шои паланго аҷаб ракета мекунем мекафонем. акаи бародарҷон ракета акаи расия 600 рубли дона. акаи ниҳимаи ракета акаи ромаҷон шои паланг од мемона. ана акаи это шутка да акаи шудӣ. акаи салим худ акаи расма дори 1500. акаи шодӣ 1300. омад акаи ниҳимаи ҷӯшакаҷон акаи ниҳимаи пул дома акаи гап нест. акаи бародар ҷӯшакаҷон мерем ако ракета мекунем мерем. рақами 5 рақами 6 11 рақами 7 20 рақами 1 10 рақами 2 12 рақами 3 10 рақами 4 20 рақами 5 20 20 20 20. пари ям пари. акҳо вара 200 рубли я одам будара картоп пур мешавад. бачаҳои варадуро ҳастанд. мерем акҳо вара 200 рубли мерем шоина. вара 200 рубли рафтем шоина. ау мегем вара шуда рақами 7 4 5 200 рубли рақами 1 мерем шоина. ку акҳо мерем акаи рома рақами 1 кадро варда мерем. акаи рома рақами 1 акаи бародар ракета мекунем шоина. рақами 7 давай ракета мекунем мерем. 2 3 6 сойбош. акаи расия дара пасера пас мекунем мерем. ако 2 3 6 холия. акаи шодӣ 3 акаи бародар 200 пасмакаҷон мерем. акаи шодӣ 3 акаи салимов 2 6 холия кадом шумек акаи салимов
بریم اکای سالیم 2 6 اکای بارداجو اکای حرکت میکنیم کفونگی اکای حرکت میکنیم دو ماده اکای سالیم 2 اکای سالیم 2 رقم 6 خولیه انا رقم 6 اون خولیه و 6 خولیمون بریم دالشی اکای رو اکای بارداجو کو پارت پاکاجونیم ها های گام نه پا دیوارا میگم موجی کازا موجی زرا اکای نهیما رقم 6 ها اکای نهیما 6 اکای دستار پارت کس مثلا اوشا هزار دستار رقم 1 میریم اکای هم با دیوارش می پارت با میکروفون شد پالانگو می پارت میکروفون شد دو آدم با دیوارش 400 آبودی نیست میریم اکای می پارت با میکروفون اکای نهیما جو پارت کردم اکای باردا اختم پارت کردم این اخیر با دیوارش اکای با دیوارا گو اگر اختا ها که اکای رو بگیم بریم می پارت میکروفون 1220 نه زدگیر آش چانش هست پالانگو گلاد اوتار کردیم کفون سال کردیم میریم دالش رقمی 7 نشون رقم 1 میریم راکت میکنیم شد پالانگو میکروفون ایشان 1200 روبل ای او بگیم هم اکای رو ماجون شد راکت میکنیم تام اکا جون که بچه پروژه اکای رو ماجون اکای شدی انا اکا شدی 1300 1100 روبل دیگه دون اکا 1100 روبل دیگه دون اکای سالیم رقمی 2300 روبل دیگه دون اکا میریم دالشی انا اکای رو ماجون 300 شون دیگه اکای نهیمی ما حرکت میکنه رقم 6 اکای نهیمی ما حرکت میکنه شیدا میکنه اکو میک پارتن شده نه میرین اکو اکای نهیمی هم پولش اکای باردان پولش اومده هزار دو سال او شواب اکای باردان اومده بکفونه میشه اکای رو ماجون اومده شیدا اکای رو ماجون اومده 1200 او شجون شاز دیگه بگیم میرین اکای رو ما اومده اکا آورفته رقم 1 20 اکا 2 10 رقم 3 اکای شدی 21 4 20 5 20 6 21 رقم 7 20 21 21 پرید برای 600 روبلی شروع اکوی برادرو مرحمت برای 600 روبلی تو کیا برای مدرش پلنگو برای رقم 3 و رقم 6 به اکای برادر پافتور اکای رمضان پافتور اکای سلیم پافتور شنا 600 روبلی اکای برادر 7 تا پاس کرده زن اکای برادر دوازی پرسان پاس کرد پافتور شنا یا کدو جواب میتونه باشه خیر باید ده کم کشیم بروا نه باشه تقسیم شکرم بازی کنن دارشی اکو تقسیم شکرم شنا برین جواب میتونه اکای رمضان چخالی کن شنا اکای رما اکای سلیم اکو جواب تونه ایتموس اکای شدی اگر بچه ها دارن روزی تقسیم تو کنید ستادی چهار اکای سلیم اکتو خود دی اکشه پنجم چهار دوازی بودن میشه چهار اصلا باشه گب نیست چهار میریم دلشی چهار درو مایه رقم درو تموم هیچ که اکای سلیم هیچ که اکو ورش مرحمت 3 و 6 ورک اگر چهار درو ماد 600 رو 1 2 7 5 هیچ که نمیگه شونا 1 2 7 5 نباشه خیر بکشیم بریم 1 2 7 5 1 2 7 5 شونا نیستان رفتیم اکای سلیم یک خود تو قدر رو خدونی من
زندگی را او شامیان 1200 بود 1600 دوره همه دا بود گوری با مدا اشتایی ای او میگه من دلشی ها که شروع نرد باشین 3 4 4 6 3 4 6 3 4 6 3 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 انا که سالیم خیلی 700 رو لکا 700 رو بود 1600 شد رقمی 6 خیلی 400 که میرفتن رقمی 6 خیلی 400 باشه اکا جواب تیم کفانی نیست میریم 4 11 20 11 ای باشه چابا 20 میرم 1600 مالا کرما میریم دلش رقمی 7 میریم پراینا کپ 100 شد رقم میریم دلش انا که شیر پاراگو میرسه و رقمو فالو بشم میریم جنگین دلشی او میگه میریم رقم 6 زدیم رقم یا همه دا بود گوری و همه دا پشتوی او شاد بگه میگه شاش راست من رقم ها انا اکای بازا اکای راستی شیر پاران 400 اونا اکای نهی مای 1400 اونا روز چه رقم میرم میگیرم او اکای شو اکای روما 300 و 200 اکای نفهم دو از سه رقم رو میگیرم او خیانه میگم پود پراویل میریم 7 20 1 31 2 12 اکای باره بسه سوزش با اکای رقمی 3 21 همون شروع شد رقمی 4 22 اکای سلیم همجایی 20 رقم 5 20 رقم 1 او شامل دار شد رقم 6 اکای شدی از دو ها بیا رقم بگی شیده اکای شدی از دو ها بیا رقم بگی اکای سلیم یا رقم خود بگی بودی کنشانه نار میریم چی میپرسن نه تمام رفتیم رقم شد اکای روما یک پاس میکشه نه یا رقم دا با چوب تنشه نه اکای روما رقم یک پاس میکشه همه خواهم میره دالشی تمام اکای روما ها فرشده اکای سلیم یک کدو کدومشو میگیری اکای سلیم رقم یک کدو یا سه بازو کرده سر یک کدو رقم بگیرین اکای شدی یا رقم خود بگیر رقم اکای سلیم دبته میریم رقم دو رفتیم اکای بالو درجان خوش اکای شدی یا اکای سلیم دا اخیر کدوم میره دالشی اکای گیسار سوزی خواه که سلامتی رو سوز میریم اکای شدی دا اخیر یک روزانوی فکر میریم دالشی اکای شدی رقم 1 1100 1000 دیگر اون اکا میرین دالشی گیری تموم شاکا میرین ای انا اکای تجکت اک بیسار ساکا اکای روما رقمی 7 اکایون 200 700 دیگر کارت دا بودی میرین دالشی اکای نهمی مای اکای نهمی مای رقمی 5 رقمی 6 1200 دیگر اون اکا میرین دالشی اکای سلیم رقمی 10 اکای سلیم جون
رقم 2 اختر 1700 توی دوشی 600 روبل گل اونا برین دالشی اکای اسیا رقم 3 و رقم 4 400 دوشی 200 گل اونا برین اخشون اکوها مکسر شون برین دالشی رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 20 توز 20 رقم 1 گوشا 12 رقم 6 اوشا رقم 7 می اکل تجکه گیسار سوزی که که سلامتی و سوز ها نه انا رقم 6 زد میره من رقم 7 فرنگو آماده برد باری اوشا رقم 6 میگه که انا نهی ما او میگه میریم گل برام از زمین عجب گلی نوزانی نیست که وزه ها و باز دارم در زمین او میگه میری دلشی ها اکل سرجو پاکو بوده از میشکنه نپرجیو اکل که کی پاس وقت پاس میکنه نرسان زنده و شکای گیسار میری شاید زد رفت من رفتم یا هم دا برد بوری و هم دا پیش روی خوانیم او میگه میریم دلشی زنده و شکای بنوما اکای شدی شیطان 100 روبل دیگر اکای رو ما 600 روبل دیگر اکای نهی ما 1600 روبل دیگر اکای سلیمو 500 روبل دیگر اکای رسیا اوی دیگر میریم دلشی رقم 7 10 رقم 1 21 رقم 2 22 رقم 3 20 رقم 4 11 رقم 5 22 رقم 6 سه دادم اوش چواکا اکای رسیا پاپور رقم 3 و 4 رقم 3 و برای گاید رقم 3 و 4 پاپور اکای رسیا بیر رقم 6 زد میریم رقم 7 پس اکای رسیا جون خوشون رسیا جون از او رقم شدن والی بودی کده بود و بعدمون بودی اکا زنده باشی اکا 3 و 4 خورش اکای گیسه رقم نمیگی چیده آدمای به مردم باشن مرحمت 3 و 4 خورش یک اکای رومت 4 اکای بگی 7 و 4 اکای رومت میره دلشی اکای گیسار 3 را گیرتای میره دلشی اکای گیسار 3 آدمی بیرون دام تمون میریم اکای گیسار اکتا ها علی شای اکای گیسار اگر یک کمیتون شد نه اکای گیساردون داخل یک کمیتون آدمای دون کارت علیش کردن اکای گیساردون داخل رقم یک کمیتون رکتا میتونیم تمام گاب نیست اکای شدی رقم 3 800 روبل دیگر اکای روما رقم 7 4 400 روبل دیگر اکای نهمی مای 2000 او اکای سلیموف 400 اکای انا اکای گیسار رقم 1 اکادیون رکتا هی اما میو اکادیون رکتا یک منتقه میو اون منه دلشی
Akademia. Ja is this. Ребята моя is this. Jak minut tak, Akademia, jak minut tak. Jak minut tak. سرش بره شروع بریم. دیدی نه استغفرالله اگر دیگه میفته خوردم اکل 200 پاقه 400 گرم رقمی 7 میلیون هم اکثر شما اکدونم رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 12 اکدونم bu رقمی که چرا که 20 20 20 12 پرید 20 مون ای اکادونو 100 روبلی در بازی تو بودن 100 روبلی میریم هم بازی دام میته 100 روبلی بازی من نشانم 7000 رقم یک میریم 3 و 6 پیدا بودن 3 و 6 پرید 100 روبلی میتونم بگیرم درون تو میریم او میگه میشه پناهگاه گاگیش 700 بود گل بارم از زمین عجب گلی نوزمین دید که وزنها وزنین باز دارم از زمین اکای شدی همینجا هست اکای شدی اکای شدی اکای سلیم اکای روما همینجا نیم 6 پرده 6 بریم هی هیلالا اوه هیلالا طرفی حلالا طرفی هیلالا به خود دوستا بودی دوستت میدارم اکای شدی 700 بریم 6 که اکای نهیمه 1900 بریم دالشی آخری کردم کنم این اکای 100 تان بگیریم رقم 1 22 2 11 3 10 4 10 5 22 6 21 7 بیدار سوچ کنیم 22 براش اکادمی ما مرحمت 300 کنیم برای 300 روبلی رفتیم بالای درد هست بود بالای برای هست براش رقم یک رقمی 5 برای 300 روبلی رفتیم شده گیسار یک اختا یک سه اختا نیست یک اختا که اکای گیسار ما داخل یک کداگیم سه داکای شده بود مکدیم یک اختا دواره میره نپرژیواتی رقمی 7 2 3 4 سوی بوش ورام دنشه پلنگو میدونوی مکدنو بریم اکای شدی 700 رو دنشه نه 700 رو بود اکای روما 4 و 7 شد رو وارده اکای روما 4 و 7 بریم اکای سلیم بود میدونو اکای شدی میدونوی شه پلنگو پر میکنیم خیلی اکای روما دروما میریم نهیمه 6 رو وارده اکای نهیمه 6 اکای سمک خوش سه خوش انا میخوای پر شاب بودی خزی گذرا اکای سلیم بود دو اکای شدی رقمی 3 هیرو تو автоматای او میگه میره دالشی رقم یک نشون عدد میریم هم دا بود بوری و هم دا پیش روی 1800 آش جون تا شد زدگی رو میگیم 1900 رو میشه کنیم میمه 1900 بود ریگش 1900 میشه 2002 نه 1900 بود 700 بود غلط استفاده کردم یا خطی چانسی و خاکه گیساردون بود چانسی سوم شام میشه نه همین قبول میکنه که خود جمع رفتن یا نگیرتن لوگ بانوی آنها اوشا 1700 و هم 1900 پیش بور بوریو پیش روی 3 و 1 500 اوکی میگه اکا اوکی بذار 3 و 1 500 اوکی اکای روما جونی مرا 200 پاسکا جون اکای نهی میما شیپاران 1300 روبل 1600 روبل گادونا اکای سلیم شیپاران جون 100 روبل گادونا اکای شودی شیپاران 400 روبل گادونا تو تاکای 200 پاتیا سه تاکای نهی 1600 اکای سلیم 100 اکای شودی 400 بین خاص لگی دا اوشا 1900 رو رقمی 2 رقمی 2 اکای رو ماجا میجا سوخکا 20
سه 31 کافوند 4 12 5 20 6 20 7 20 1 22 رقم 3 اوشا رقم 4 اکر 1900 500 اکر 1400 اکر اوشا اکر رو مجموع پافتور اوش بولسون برای اوش بولسون اکر اکر رو مجموع پافتوری سیدن میره رقم 4 هم در بود دوری و هم مرا کشوری اکو یالا اکی مثلا شما میره درس ایندا و سربلند و خانوار داشتیم تو در این تمام اکر نیمه کوش معلش بکنم در کوش و خانم دارم پافتور تمام اکر سالم اونجا پافتور بودن میگه شما بیست پرابله اینا 5 تا کوش و خانم 4 هفت گابل در کاری مجموع در سال میشه که در کتاب کشیدن میریم گاب نیست اکر شدی شیرپران کو 1400 زدی 400 1800 1700 اونا اکر رو مجموع اکر نهیمه 1600 داشتی 1400 اکر سلیم او اکر گیسر میمون تا 800 و 400 داشتی بریم اکر رقمگیر باشه مرحمت میرس اکر رقم کس میگه رقم تو تا اکر رقم میگه رقم تشریدا بریم هم کسا شما شهر زنده و سربلند خانه آباد بشین تو در این خانه مبارک شوه زنده باشین که نه میگه نه گای میگه اکر از سالون هم پرایس که ما بازی دوران شنا هم اکر مجموع 800 پافته شیرپالان باشه 400 روبل دیگه‌اش بریم اکر از سالون پرایس کو حالی خوری شاکا حجتی خدت بریم اکر محمد اکجون اکر 4 30 5 بیسته ما و ایسون نمیگه و ایسون سر ایوه ایسون سر اکر 6 ما ایسون سر 11 ایسون خیلی دیوان داره 7 3 کرول 1 20 2 20 ایسون خیلی دیوان داره اکر 3 31 آشا رقم 7 میگه رقم 1 میری اکر رو واسه کرول نداره رقم 4 میلیون شمش کردن دیگه ها 7 آشا رقم گلخانی ای گلخانی ای طرف خلا حساب شده که گیسار گلخانی طرف خلا حساب داشت من دارش او میگه 7 زل من دارش رقم 1 زنده سربلند خانه آباد بشه شوینا دوست آب باشه که گیره دست دوست اگه هر روز وقت گیره دیگه یا که همون طرف که جو گلخانیش ای پیش مکتوبش بشه که گلخانی وقتی همونجا میشه ما فکرم وقتی نمیدونم وقتی گلخانی احمد طرف خالص شو همونجا احمد فهمشناسی احمد فویا اکر شدی شیپان 1700 1600 دیگر اکر ماجر 800 دیگر اکر نهیما 1200 دیگر اکر سالم شیپان جو پافترا کام میریم اکر گیسار شیپان 700 دیگر بریم اکر سالم و رقم پافتور حافظ رحمتی همون خیلی تاوره نه حافظ رحمتی نه ایش کیم تاوره میسرم یا ما ایسور مکا اکر سالم و رقم دو پافتورا کجون اکر سالم و رقم دو احمدو نم مای و بچه مگنوم فامیلش نمیدونم اکو کلونش نمیدونم کارو چه اوتوشون در آسیای اوتاشی شانا یا بچهش خیردی نام دورا احمد خیردی یاتش خیردی نام دورا دیگهش نمیدونم اخیر میرین دو خولیمون چی ما همین سنتری سو رقم 1 21 2 21 3 در اکر شدی ختم همین سومش چی رقم 4 20 رقم 5 20 بخدنام دو رقم 6 11 رقم 7 10 نما خطی خیش نمرو 21 اوشا رقمی در اکا دو خوله مرحمت 20 10
20 20 من دارش رقمی 3 میلی رقمی 2 میلی اکو دو خوله مرحمت شینا اکو رقمی مدرون رقم دو خوله وقت میرا نه گم شما خطی خش نمون پاکستان کرد دیونه رقم 1000 میلی رقم 2 اکو رقمی مرحمت رقم 2 خوله شینا مدرون شی پلنگو مدرون او میگه میره شینا زنده باشه شی پلنگو دوست اون باشه که گیره دست دو عروس وقت گیره دیگه برداشت کنه ها گلی اوه اکای شده اکجایی سمشه شینا تمام 4 و 7 گلی گرد اکای رو انجام اکا دو خوله مرحمت اکا رقم 2 رو بگیریم میره دالش 1000 میریم اکای رقم 2 اندری جونستان یک ایدو میریم 2 3 4 5 6 7 گل میریم دالش دایشو خیلی جونستان میریم چون در باقی همه دارون تو تاو طرفی یک کل جهنم طرف اکای شدی میمون تکجون ما که باشه 1500 روبل دیگر اکای روما شی پرانجون میمون تکجون ما که باشه 600 روبل دیگر اکای نهیمه میمون تکجون 1000 اوی دیگر اکای سلیم و رقم میده نسا تمام میریم اکای گیسا نه سه تو اکای گیسا 700 دوش رقم میزد 1200 روبل دیگر خب نه سه تو داد رقم 2 22 رقم 3 10 رقم 4 22 رقم 5 20 رقم 6 اندری 3 کرو رقم 7 1 فهم اکادیون رقم 1 21 اکا بور رقم 6 با تایف پایون میره بور رقم 6 رقم 7 میره همه دا بور گوله و همه دا پیشایی اکا رقم 2 خوله مرحمت اکا رقم 6 با 3 کرو اکای رو مجموع رقم برای جزی کرده همون دیگه من بوبار کرده میرم اکا درمه گیشه من ادامه رقمی مرحمت 600 میریم اکای رقم 7 میره جا بگردی لو ای خدای از آمازان اونو دکتر آمازان جا بگردی لو شروع مدرم اکا خوخ هندرکش شروع تاقوم زندگی میکنه میریم فهم اکا فهم دو کشتر اکادیمون اما که شیرپلنگو اکای شدی 1400 روبل اکای رو مجموع شیرپلنگ 400 روبل اکای نهیمه 1400 روبل دیگر اکای گیسار 1100 روبل دیگر رقم 2 خولی مرحمت رقم 7 11 رقم 1 12 رقم 2 اکای شدی بیتر دارم بگی اکای شدی انا کفونده دارم اتمون 1300 روبل دیگر رقم 2 اخده رفتن دارشی زدی اوشو چوا 20 رقم 3 10 رقم 4 20 رقم 5 11 رقم 6 11 هی لالا هو لالا 20 پاری 11 پاری 11 پاری 12 پاری اکوی برا دو مرحمت 300 روبل برا رفتیم کو اکادیمی برا بدون چیگه میشه شینا برا درو مرحمت اکوی برا درو بریم براش در رقم 2 رقم 4 اکای نهیمه 5 6 اکای شد رقم 3 اکای رو رقم 7 ای اکای گیسر خیش تاورات همه تاکید نبیود رقم 1 بو اکای خیش تاورات بود همه بودن میشناسن اکای گیسر کمگی دورا دو نشون رقم 3 میریم بو اکای خیش تاورات همه بودن میشناسن میریم دالشی او میگه میریم دالشی همه دا بود بوری و همه دا پیش روی او زمین زده قطعا اکای شده خیش بمانه واه ما اگه سوال مونه که اگه طرفای شورت اکای گیسر و پیش ما طرفتون از این رسید
بریم دالش او میگه میریم مثلا این اوله حساب از طرف دیشنبه اومدن زد спускаме тройку ҳадиёма якум светофору сар мешавад раҳои навоштагаку магазино ободӣ да айдри ҳисоб ҳанҷа шуда айдри центр куна ва ана унҷаё акай гисама тамоман у тараф қала данадин ай қала хел надорум 12 километр чун мерем дӯза рақами се мерем шуробсити май шуробситим мерем рақами 56 рақами 56 акай неҳима 800 рубли дигар дунака او падиён беовар ҷои мо ҷои серовар мерем мо овча ҷугора ова мефурӯшем дажи рақами се акай шудӣ 1000 дигар мемонад рақами 7 акай рома 100 рубли дигар рақами акай гисар 800 рубли дигар мемонад мерем мо ова мефурӯшем овчашо бара дараги оша 1800 рубли рақами се 31 ҳам аввал да дили одам ахтар мекунад 4 20 5 12 6 бале 21 акуҷа шуроби афғону шумо афғон мегӯед рақами 7 11 1 20 рақами 2 10 акаҷоно бу рақами 3 рақами 4 мери бо чаре афғону шуроби афғону берем далиши сезад мерем рақами 4 акай гисар аку меишин акай ту сухан мекунем сезад мерем оша акай мегем бу бори пеш яви този қаяқ хешмот тафикр кида комментарий нависам биги соат 4 сар меша эфира мақсад мекунам ки този чо сухан акади мерем сезад мерем рақами 4 оша акора мегем ҳамода бур бори бу ҳамода пешави як лайк заметон чи акай шуди ам ҷои мо безеба уча дуга аку лабо шидоре мухими лабо айдили центрими айҷан гисар шуна хуба акай шуди 2700 рубли дигар акай ро аҷон сани пар акай неҳима шепана 600 рубли дигар акай гисар 700 рубли дигар мен дар соат нӯше соат на нӯшида вақт дет ки рақами 4 10 шумо нӯшида мо 5 рақами 5 11 рақами 6 10 рақами 7 акай рома 10 рақами 1 22 рақами 2 бебаша се каро рақами 3 22 ҳами се карои бисоб омад дора ошанга рақами 3 мерем ау мегем шепаранго акай рома ҷон дар акай сатта паснака мерем далш акай шуде ай тарафои мо ягон каса мешиносам ки ай тарафои шуроби сити гуфтику мерем далши дӯзад мерем рақами 3 тамом 5 6 голи бурд бору пеш равӣ аква мегем тамом акай рома ҷон гап не зиндаву сарбаланд бошен хонаобод бошен тамом миёним соиҳо шикаст кира мешинос акай шуди ҷон ку бугак ман мешиносам шохи ман ба худо мешӯра нимша намешиносам ним зиёд ша апашад амҷа не аки 11 табуки 11 каказан шумо 11 дузуро 11 тамом ша акай шуди мустафо акмал и айшуроби афғон бу хайшуроби пурне мерем акай шуди 2600 рубли дигар мемонад акай шуди шепаран 3200 рубли дигар мемонад акай ромаҷон спепарто акай неҳима 400 рубли дигар мемонад акай гисар 700 рубли дигар мемонад акай ромаҷон 500 рубли дигар карто 12 яъне дарш акай рома 500 карто 12 каҷон 3 10 4 акай шуди ном бачо ша 20 апашкара рақами 5 22 рақами 6 20 рақами 7 22 1
یک 10 دو 11 خوشبخت پیش стадионаш нака шудӣ 22 вара медони шепарагоҳ хоки барадурум ҳама акай шудӣ пеши стадионашам мери далши ау мегӯем барашта шепарагоҳ рақами 7 рақами 5 мерем 5 шуд 6 мерем шепарагоҳ вара медонем шеринар вара ау мегӯем мерем барадурум марҳамат акай шудӣ акай теҷакай акай медонем шеринар хуршед додуло манучел як акай гиса рақами як манучел додуло чун бахт мумкин шудасушун мерем рақами як рақами 2 3 4 6 соҳибош мерем акай шудӣ рақам табдуло акай шудӣ мерем акай шудӣ 2 3 4 6 мерем акои барадуро як дур омад вара медонем акои фира пеш мекунем вара медонем шеринар мерем 2 3 4 6 акай шудӣ намедонам акаҷон паса акай шудӣ 3 акай шудӣ аз 3 холӣ дуромад мерем 2 4 6 бо холимон ку бо 2 4 6 бо холимон мерем гулит гулит реза каса мо нофтана хошмигош реза 5 6 6 холӣ 7 мерем далаш ҳама дар бурд борӣ ва ҳама омада пешнавӣ зиндаву сарбаланд боши шерина дӯст он бошад ки гирад дасти дӯст як арӯз бар худ гирад дигари бар дӯст ҳамин тайёр шатаге медалчи ҳама каса шодем о гисар шаша гирита оронша 3 2 4 холимон 2 4 ако медонем акай рома чуа дурова 2 холимон 2 холимон шерпаланго акай шудӣ будо биги 800 медалчи акай рақами 6 мерем 5 6 7 1 2 надорамад акай шудӣ надорамадӣ як бор дига мепурсам надорамадӣ охирон 2 дуромад маҷбурӣ ҳамин вақте ака одам акайро маҷбур мекунад маҷбур дуровардан накунад акайро маҷон далш бо вақтш мешуд боз дора мекунам акаи гисар о мешам ака 1 6 акай шудӣ 2 рақам 2600 рӯла акаи роваҷон 200 рӯли бемон ака мерехай шерпаланго задагира ошҷон шава 1800 рӯл рафтем рақами 5 девона удади ягона рақами 6 хоки химек 10 7 ау саргарми ту шуде бози ба ин дили ғамгину хаста 21 2 22 3 хай шумо маслиҳат кардем се ту замромадаga уже 4 10 5 ye маслиҳат акай шуди ҷон маслиҳат кишеда 20 рақами 7 хош шавай рақами 1 берем саргарми ту шуде бози ба ин дили ғамгину хастам ёдат намеояд ин ҳама қӯлу қароре ки бо ту бастам бо ин ҳама зор гӯи боз чӣ ҷурӣ пои ин ҳама қӯлу қарор ман нишастам ашкан диламо ба худо ҳамаги домони то қимати рӯз агари хабарӣ акаро аҷо оши чоака ҳафтад медем рақам як зиндаву сарбаланд бошен ош акай аҷо 200 падака дурака 200 падака ака кошки басаи қарор мезадӣ баси дав мезадӣ ба 33 мезадӣ ба 3000 мезадӣ ана ма гира мекунам мере далши
Oşa aka mege aka şodi jon xtan 2400 aka romajon 2000 od marka 200 aka nihimais 200 rul gaduna aka gisa خشوی aka şodi jon kula raketaka au سرگرمی تو شده بازی و این دل غمگین و خستم یادت نمیاد یا که گیسار رو پول پرتو اکه گیسار دو اکه مجبوری پرتی 600 رو دیگه دونم رفتیم رقم یک 21 بعد نیست رقم 2 21 بعد نیست رقم 3 12 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 اکادیون ما 21 پرید یا برای دیگه شیپارانگو سفری رفتیم بدون شیپارانگو اگر او شیطان شما 1800 رفتیم که بدون شیپارانگو برایش رقم یک رقم دو خیش تاو بالا کرد بریم او میگیم все братья вора стал заходим вора брат люди вора стоит 300 рублей 320 кто выиграл 1080 рубль 800 рубль мерим ку акай ромаҷо ягон рақам танам акай ниҳи намедонӣ шепаланго акай ниҳи маҷо пас шакшон пас мерасем акай ромаҷо на 700 ро варда шепаланго будуре нохиам ако медонам мерим акай ниҳи май поли замо қафоя ё шашм акай ниҳи май 600 ро варда мерим рақами 354 холимо ку 345 345 номер пустой есть кому-то желающий гуси гапо номер 345 одамои берин из улица дальше жид тамоми бачаҳо будурем бо 4 шаба дура шерона яка гарани сахнаҳера акай шоди 300 ро варда вот шоди брат мой заходиш номер 3 шоди брат номер 3 мерем люди заходим номер 45 есть кому-то ещё 5454 мажбурӣ медонем мажбурӣ шепаланго будурем ки мажбурӣ рақамта медонем 35 45 45 люди номер 4 номер 5 берем ягон усми шепаланго суханка шоди дек ҳами акай шоди аз суханкани даҳанда ашрофи и хати суханкин мерем 45 ҳолимо 45 эй хилала оҳо хилала эй хилала дарохи хилала ту худ гуфта будӣ дӯстат медорам танҳо барои бо ту будан дига дастон калфага мегирам мерем шепаланго сухан аз даҳони луқмон шинад акай таҷика гита сухан аз даҳони луқмон шинад ҳай бачаҳоям 5 будем ку 4 автоматически медорам видеошуна 1800 кунам 5 ҳеҷ кара мегира 1 2 3 5 ҳеҷ кара мегира 5 бидура 4 автоматики мепарастад шуди надура хай мерим нестай 1 нестай 2 нестай 3 нестай 4 нестай 5 мерем далши 1800 ошо зага мешерина ҳамада бурд ворӣ ва ҳамада пеш равӣ мерем далши 5 дур вардам акай рома 74 шепаланҷо 1400 рубл дига дунам рақами 6 акаи ниҳи май 100 мепартем акаҷон акаи шоди шепалан 2100 гисаруко 600 300 рубли дига хай зидагира ошо 1800 рубл як кисе 500 окей мега як кисе 500 окей акай гисар маҷбурӣ дуромадӣ як кисе маҷбурӣ бираке окей буда рафтем рақами 2 30 3 6 4 окей 20 и 30 номардай
اکای رو مجون شش چور اوکی اکا بریم 1800 آش شما زندگی رو میگیم اوکی بدار چور 20 5 11 6 و پروستا تنم نمارده 32 7 22 1 11 رقم 6 اوش چا رقم 7 رفته میلیون درش کردم کسی نمارده 500 دقیقه رو ما اتوماتیک گذشته بریم دارچی اتوماتیک چیزی دقیقه رو ما گذشته 500 بود خیلی که اودان کردی دارکو اکای شدی گفتار دست براکتا های اکای شدی خود از اون صد کلمه خطا پاس میکنه شدی بریم دارچی دو روسه اخیرون خود بدار بریم دارچی گاب نیست شاش زدات خیلی تمام اکای شدی گاب نکن سخن که شیرنه سخن خدا دکا گاب گپی خدا گپی خدا بریم تمام اکای شدی دو از اون خمه پارتون بگنی اکای رو ما شیپاران 1900 رو لیونا اکای نهی مای 100 مینوس بیدی اکا 1000 او نمون اکا اکای سرد 100 رو دیگر لیونا بریم اکامی 7 10 اکامی 1 20 اکامی 2 22 اکامی 3 22 اکامی 4 11 اکامی 5 21 اکامی 6 10 اکا مرحمت برای مدرون 300 رفتیم هیش رشکو برای جون برایش اکامی 2 اکامی 3 بریم اکوی برادرون مرحمت اکوی برادرون رفتیم 300 روبلی اکای گیسر بدرون رو بدکا یک تا اکای رو مجون کدوم شا اکای نهی مای کدوم شا مریم اکای گیسر یک ها با 2 5 6 اکای رو ما اتوماتیک میدونه اکای نهی مای 5 6 اکای گیسر یک اکای رو ما کدوم شا بدون شینا خیلی کاز کمی اکای رو ما یا 7 4 خولیمون تمام 4 یا اودم دیگه بگیره که شیر پالانگو 1800 دیگه میشه شینا مریم این اکای رو ما 7 تو 4 گفتار تمام 1800 چیز بیاره به یکم پربو به یکم چی شیرنا farklı perejivazla keşfedildi. همش گفت دیگه تحت کنترل دزدمی مثلا همیشه زنده و باشین شیفالانگو زنده و سربلند باشین هر کی ما رو یاد کرد از اون رفت بود توتاون دوستان گوشه 5 4 میلیون 500 برین اگه مسمی برین شیرنا دیگه مسمی برین ختم در که رو ما ختم در برین و که مسمی 5 4 6 7 تا بریم اکا ده خمسه رفته اوکی بده اوکی بده اکا نیم اکا میگه اوکی هر رقم خطی و هر رقم خطی اکا گیسر خطیش کنه رفته که جانی ما اکا نیم مای شیرپران 400 روی دیگر دونا رقم یک اکا گیسر شیرپران 100 پرتخه اکا روما شیرپران نمونتا 1100 روی دیگر اکا شدی سخن که میگه سخن از دهان لقمان شیرین است یک کسی 500 اوکی بوده اوکی بدای میریم خرگنی اوکی باشه اوکیش میکنی شده نه رقمی 3 11 4 11 5 20 6 10 7
23 یک قریب یک میزنم 10 رقم 2 11 رقم 7 اوشا رقم دالچی 2 و 3 خولیمون اکای گیسارجو پافتورا کارم بریم 7 اوشا 500 اکای نهیمی مای میره آکارچی میره شوید اکای گیسارجو اکای شوری خیلی پاس نکرد اکای گیسار یک پافتور تمام اکای گیسارجو نکه تکنید اکای شوری و 3 پاس نکرد میریم یو بوزی میکنه شدی او میگیم اوشا بالی شوی پلنگو اوشا بگیر میگیم میریم او میگیم 2 و 3 پاس کرد شوید 2 و 3 پاس کرد میریم دالش رقم 1 2 و 3 خودش اکما یک سیرکا پارتوما کای رو مجون یا ادامه جیخ زنیم اکی میریم اکای شدی 2000 به پارتوم اکای رو مجون 2400 تا 1200 نه 1100 دو شکل جون جمع 1300 میکنیم 2400 میشه در رقم تامین 2200 اکای نیمه 400 دو شکل تامین 700 روبل دیگه اکای گیسر اکی تا میریم او شاکورا میگیم آروش آروش اکای تگیسر آروش اکی دیونگوش خبی 1500 900 روبل دیگه شونا میریم اکای 2000 شروع کردیم برفت خوشی شوا انا که شروع نما یا سیرکا شفاک نما کجونو یا سیرکا شفاک می یاد زناویس کنم و بچه‌ها بودینگا میگم یا جان کنیم بودی تانکن و بگذارونم اکای روماجون چیزی شنا برین دالش اکای روما رقمی یک هفت رقمی 4 اکادون 200 کارتو دوزه و توزانایس کسانشا اکای نهمی مای رقمی یک رقمی 5 رقمی 6 700 کارتو دوزی برین دالشی اکای رسد 2 3 خوله اخشان اکاجون بریم سرا گرفتن اکای رسد 2 خوله میگیری اکای گیسه رقم یک رقمی 3 نه انامه تا 800 روبل دکا اکای رسد 2 خوله میگیری شکجون رقمی 2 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 بریم 2 یک کوم رو دستی کم پارتم یک شکجون ما بچه میاد جو بچه کم رو نشون اکای رسد سرا گرفتن 2 خوله اکجون درا بگیریم ها بتونیم دکا بزرگ شنا نبوشن که همه زکن آخه همه روز خودم رقم گیرم بدوش حوض میگیریم شاید دو دادم 5 6 نسل که پارت مکجون خود میگیریم شنا یا دا 5 6 دادم پارتون یک منوتای خود میگیریم شنا و دامون پارتون کی رقمون برای پرا وقت که خیلی رو مجبور که گیسار جون خولی نمونه چی خیلی این پرا تامین بوزی اکای رو ما وفرا زیب دوانی خیلی که ما ارداگ بوری و وارا دیر هموش همین دو بردیش کنه دور کوش خیش بوزی می پرا بگی زنش هیچ کنه میداره میگه بیام اند وارا نشوا آره موز جام با جوش میکنه میریم رقمی 2 2 2 2 2 2 درام میگیریم شروع نه درام میگیریم او میگیم شیر پالانگو رقمی 2 خولی یا میریم اکو رقمگی رقمی 2 خوله شروع نه میریم دالش میدونیم شیر پالانگو میریم میدونیم دالش 2 خولی یا میریم او میگیم شروع نه
اکو میدونیم رقم دو خوله مرحمه شیپلنگو رقمگی رقمو خولیان بریم دلش اکو رقم میگیم رقمو خولیان شیرینار اکاجونوی ما رقمو خولیان هر کی ما رو یاد کرد ما هم عقل داریم که رو یاد کنیم ای او میگیم ای زنده و سربلند باشه شیرینار دوست آن باشه که گیره دست دوست یک عروس بر خود گیره دیگری بر دوست بریم دلشی بریم اکو رقم دو دومون خولیه میدونیم اکاجون رقم میگیریم شیرینار شدی پاس کار کو شدی پاس کار برو اکای شدی پولش رو کن برو اول میشه اکوا که همین وقتا میخله فقط صبر میکنه میشه میگن کو نولا کنم همیشه خندان کنم همیشه تک تک دیوالا بی خندان نمیشه ای وای بیا ای جان بیا یه وقت دل پیو پشتم رفتم روز وقت همین خیلی که کسان ما روز روز آغوش رفت رقم دو خوله مرحمه شیرینه رقم دو ای او میگیم میدرویم شیرینه میدرویم هی لالا تو خود گفته بودی دوستم میداری میریم دلش خیلی پافتم اکاجون من میرم رقم یک 22 23 او اکای گرگالی شما 20 گیر تمام اکای گرگالی اکاجون میگه رقم 4 20 تا بچه ها تو گفته بگه رقم 5 22 رقم 6 اکای گرگالی درام میگیری 22 رقم 7 20 اکو مرحمت برام بدون سیصدی اکای گرگالی درام بتون شیرینان برین دالشین میدونیم برای 300 روبلی شیرپلنگو برایش 56 بریم اکای گرگالی ما با تو میفهمیم گرگالی بریم تمام اکای گرگالی در اخده یک دوارم بگیرش اکای گرگالی اکای گیسا رقم 1 بریم اکای گرگالی دوارم درونش اکا اکای روما 7 بریم اکای روما رقم 7 اکای گرگالی رقم 2 اکای گرگالی رقم 2 اکا 3 و 4 خولی مونده مرحمت 3 و 4 دوارم خولی یای بریم میدونیم اکادونو یا آدم دیگه بدون افین 4 میدونه یا آدم دیگه بدون 3 بدون 4 میدونه یا اکای بخا نمیگیر شینا بریم 5 6 برا کردم اکای بخا 3 گیر گفتای اکای بخا 3 گیر گفتای بریم اکای بخا 3 درو اکای بخا 3 سم پاک میشینا برین نگوس می اکاو میرین دلشی 4 خولیمون تمام اکای رو ما 4 درو ولی 5 شون 6 میریم تمام اکای رو ما جو تو سوختن کارتای من سوختن که زرگیر او شمیگه 1800 روبل اکای گریجون پارتای برین نگوسی برین شیرنا 5 7 5 4 6 4 برین نفید رنگ اضافه کن او اکای گرگلی ما پل پارتوفا تیرش افتامات خویه ها شریک بیلیار میرین دلشی رقم 6 میریم اکای بخم پارتو اکای بخجون پارتو شیرنا میرین دلشی اکای گرگ شیرپا 800 و شکجون ای اکای گرگ اکای گسار 800 داشتی 500 روبل دیگر اکای روما شیرپایان 200 داشتی در رقم تا در وای 7 و 4 1600 روبل دیگر اکای گرگ 1500 اکای گرگ 1500 رقم 2700 روبل دیگر بریم دلش اکای بخر رقم 3 اوش دیم بریم زندگی اوشا 1800 روبل گرگ میری چجور میری خالی فکروی بعد نه اکای گرجو رقم قدیم برا اکای گیسانجو رقم قدیم میری نشما مثلا میگه که تو 500 میری یا بچه چوزا تاکوی دلان چوزا تاکای سلوا اکای بخوام اکای گرجو رقم 500 میری
Ana دیگه گاب yakdı. Akay gır rakam yakdı pansı okey bday. Akay baxa omad akay baxa. 35 500 میریم 5 کیای 35 5 7 رفتگان 6 4 رفتگان خود تا قمو دکه بخجان رفتیم رقم 6 22 7 22 1 11 رقم 2 10 رقم 3 20 رقم 4 21 رقم 5 20 اکادیون و وارجون شده سن 100 روبلی کو اکو کیمه داره ندارن با اینده اکا تقسیم میکنیم نسلی بوده دوام میتیم اکو کیمه دارن سرات هم میگیم داریم 90 روبلی اکو بنویسین که پس سرات تقسیم شو کنیم بازی 100 روبلی سرش کنیم اکا برین دالشی بریم اکای گیسار ای چوز دا پاکوی دیلم باخدم هو یک درومات ای اکای گیسار اولیکار ساگرا گیتاگی خدت بریم وارش رقم 5 6 رقم 7 اکای گیسار رقم 1 یا اکا اولیکار گیتاگی ای بریم دالشی میدونم اکای گرگ نمیدونم اکای گرگ جو پاس میکشه پلنگوی وارادرو مرحمت 2 3 4 5 نه 100 روبلی ما باشا با این سه کم میکشیم نه 100 روبلی نباشه با این سه کم میکشیم میریم اکو میدونیم شیرون میدونیم نستای اکای گیسار هیچ کنم دارم میدونی خطو خشینا اکای گیسار خطو خمه دارم کجون تمام اکا رکت میکنیم 100 روبلی دیگه 200 او شاز دیگه میگیم میریم دالش هیچ کنم دارم یا اودان گفتم دارم کی نبودیم بچه روزی میریم خای میریم دالشی زدگیر آش جون شاشه پلنگو بوری بریم یک اونسی 2300 اکای گیسار جون میموندید های اختیار میریم دالشی اون میگه میشه نه هر کی ما رو یاد کرد اکون بختدار بود پرتاونه دوستا گم نکنید رقم 7 کارت را میکشیم زدگیر آش جون شوا شروع نه آش جون شوا میگه میریم یا لایکی داره گفتیم میدونه که اکای دمون ندارم میریم دالشی شوی پلنگو انا اکای کجونه ما که باشه رقم 7 میریم 7 1 6 7 1 6 7 1 6 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 اکای گیسار جون خود 200 میپرده کشینا یک درواجه کا 2300 آشی جان شما زدگی میگیم بوری کدامش رفتیم رقم 7 او اکای بدیل جون خوش آمده اکای سازی خوبی 21 1 نه صدق جون 11 اجده کده 6 21 بودو بو وارش شیر پلنگو بو وارش 1100 روبلی 1100 بو همین ادام درماده میتونه 1100 روبلی یا ادام درماده میتونه میریم اکای گیسار پاسش میکنیم پاسش بکشیم بریم موزه دام تیم اکای بدیل سازی خوب اکای سلامتی و ساز تیجه من است میریم اکای گیسار همینجا اکا میریم اکای گیسار جواب تا اکا میگم پا میگه شینا اکا جواب تو شی پلنجو اکای گیسار همون اون پل پارتا بوده دینیسی میریم اکو
Tamam من جواب شده اگر پسش نکرد یه حضور ببینیم پل پارتوی دبله وقت اگر بلد پس بازی تماشا کردی آخی اما کاف اونم دیوارم میپارچو خواهد شد تماشاش کردی پس باید یک حضور صده آخرین دارشی رقمی یک میریم یه بازی کردی ساخا نمیشه اکر بزی جون شیدن یا اودان درمازه کنی سامون میریم دارشی اول اکر بزی جون رقم خوری میشه میتون بازی که شیدن بازی پراسور بازی پراسور رقم میتون بازی میکنی شیدن اکا بازی پراسور رقم میتون بازی میکنی نمی افسوس میگیرم تو دو تا رقم دو چی خیلی افسوس میگیرم او اکای گیسار یا رقم تا پاس داکر بزی تیپ بازی کنه ختمون اکای گیسار یا رقم تا پاس که بازی کنه ختمون او اکای الهامجون خوشان اکان جون سلام علیکم добро пожаловать اکجونی ما نه باشه بازی کردم میگم میری اکای رو 1600 داشی 2700 میشه 2500 روبل دیگه اکای نمیمای 1700 1800 1600 اونا اکای گرگ اکای گیسار 700 تا 600 روبل دیگر او اکی مخشونه اکای گرگ 700 و 600 روبل دیگر من درشقه بوده دومتیم او میگیم سوز اکی جون خوبه سوز اکی جون سلامت سوز رقم یه اخیر سوز اکی 20 رقم دو هم اکی سخ شما دیم 21 اکی جون ما هم اکی سخ شما دیم رقم 3 22 رقم 4 11 رقم 5 10 رقم 6 20 رقم 7 20 بور رقم 3 آشا رقم 4 می اکر بججو میشه اکر الهام جون اکر حکیم جون میشه رقم خود بشن بازی میکنیم میرین دالش آدمای در رقم اکو رقمگیر هستن یا کسی نه میرین سه زد رفتم رقم 4 اون میگه می جنگین شیرون می جنگین زنده و شفرنگو دوست اون باشه گیر دست دوست نکن روز بخون دیر دو می جنگین دوا وارد ها اکر حکیم جون هول می بنا باره نسبت نبوده که بدو همون دکتر برای میشم می جنگی شده بازار نو سه زن رفتم رقم 4 زنده و شش پرنگو هم اکثر شون اکر ورزو ما بلین دست خطای سوکر خیلی توله رفتیم بلات و 700 اکری گرگ اختا 700 500 شده هر توله اکر رو ما 2500 بود 2300 اکر نهی ما 1600 1400 اکر گرگ گیسار شپرنگ 1000 اول اکر گرگالی شپرنگ 500 رو دیگر بریم برای خوش شد بله برای خوش شد 4 21 رقم 5 10 رقم 6 بیشتر باشه دکجه وارد نهصد بود ندارم دکه رقم 7 22 رقم 1 11 رقم 2 گرگ اکه 31 رقم 3 20 اکو بور رقم 2 شو اکه گرگل جو شپان 500 شن کارتا زن اکه گرگل تینجه این که میخواد که خود سیاوش بدن به چیکار میگن کو ام خاله ما چیکار میگن بریم رقم 2 در میره و رقم 3 5 6 گلی جاب لکه نمی ماجو 5 6 گل میکنه سوخن کو سوخن تو راکتا او میگه میره زنده باشه شیپارانگو دو تا باشه که دست بود انا پای جیب 6 شیپارانگو یک دو گلی یک دا دیگه کسا که ما جون بریم 3 4 5 گلی 6 گلی 7 گلی همه رقم گلش کیدو اوخی تو نباشی چه بتونم که دواره نستارلا هم پول نمیرسه که گرگلی چونو هم نبودی اوخا یا اودان دو که گرگلی تموم اکا رو ما شیپان 2100 روبل دیگه دونم
Акай Нехимай 1200 рубли дигалма. Акай Гисар 800 рубли дигалма. Акай Гиргали 1000 рубли дигалма. Я одам рои фаъолият набуди. Рақами 3 21, рақами 4 12, рақами 5 20, рақами 6 беҷангем 20, рақами 7 21, рақами 1 21, рақами 2 20, 21, 21 парид 21 монду. Мерем барадуро Марҳамат Садиқ рафтем. Акадуна вара медонем рақами 371 беҷангем дар 200 рубла. Шерпаланго вара рақами 371. Акай Гиргали 3 2. Мерем акай озкуна дуран гамед акай 6 дуромад 4 дуромад мерем. Нехимай 5 6 дуромад акай Акимуҷон. Акай Ромаҷон 4 медуро шевдан. Акай Ромаҷон 4 медуро шевдан мерем. Андон кунон ҳамеша тик-таки девола бит. Акай Рома 4 дуро. Акай Акимуҷон аки дар халос медурам вақтима. Озираш да ҳама пур меша. Оли хайне акай Аким ҳамеша давраи мактаби хондагӣ ира олими амрикои Ҷон Бекс сутагар. болои акай математикиш перевод мекунам. болои ҳар дарди ҳаст. болои ҳар дармоне ҳаст. болои ҳар як шодӣ ғаме ҳаст. болои ҳар як ғаме боз шодие аст. поёни шаби сиёҳ сафед аст. болои ҳар як вара боз варае ҳаст. ира олими амрикои мутагашшавӣ аст. ира ман нагуфтам. саргармии то шуда бози ба ин дил ғамгину хастам. ёдат намеёд ин ҳама қуру қаророре ки бо ту бастам. бо ин ҳама зор ту мебоз чӣ ҷури пои ин ҳама қуру қарор. ман нишаст. Акай Гиргали Шерпаланд 1000 доши шернар мемонад 800 рубли дигар. Акай 5 акай Нехимай мемонад 800 рубли дигар. Акай Рома 1100 рубли дигар. мерем далши. рақами 4 21 5 бачамо мақтав хондагим рақами 5 мо беҳад ба саводум 21 бачамо олимпиад сахт будам рақами 6 ҳай физика шумо бовар намекунед да ма дар мобайни 144 мактаб буд 44 мактаб ҷои дигим мусемефагим рақами 7 12 рақами 1 10 дар ҳисор мекунем рақами 2 10 рақами 3 оши чавака 22 мерем рақами 4 бароя гайд рақами 3 дар мерем рақами 4 акай Гисар оши чавака донем 3 дар мерем акай рақами 4 зиндаву сарбаланду хонободу шем ҳони оз реб намезанам Шерпаланго ман девонаам ихали шер мехоҳам ки наши бубинем дар қисми халиш мегузарам мерем картакаши якум ё бахту хасан дудак будем дурака боз мекардем дурака даруд ман мерафтем дар пишти мактаб дар офиси будам сайгарахона буд онҷо интернат дар пишти онҷо ба шикалат бозӣ мекардем вақтаду дуракая у вақт магазин дошта магазин медидум мерафтум бой медидум 5 тохта гол блин ӯ кашем шакаи Нехимайҷон идо тохта гол 4-7 гол сакем хуба акай идо гол шон ки бахша кардем акай Рома 1900 буд 1700 акай Нехимай 800 буд 600 акай Гисар 1800 дошти акай Гиргали 700 берем далши 4 30 5 21 6 10 7 12 рақами 1 22 рақами 2 20 рақами 3 11 рақами 4 ошава рақами 5 тоқта гол 7 4 гол гарам нест ошава рақами 4 мегем зинда бошад каҷони ма ҳар ки моро ёд кард мо ҳам аққадон кунем ҳаво 5 тоқта гол мекунем 3 голи акай Гиргалиҷон ахир ди аксени оқа каҷони ма мерем рески 3 напа 2 мерем ором ша акай Гиргали ором ша
Arkadaşlar da diye kaç olacak sakın. Benim çoğu da arkadaşlar pamir 5 golü şarj golü şun ham şunu vereyim. The golü همین گلی بازی نکنین و وقتا بازی به طعم شاشه نه این بازی و به طعم شاشه پلنگو اکای رو ما 1500 روبل دیگه دونا که جون که 2100 دیگه دونا اکای نهی ما 400 روبل دیگه دونا اکای گیسر 1800 و 1600 دیگه دونا اکای گرگ 600 دیگه دونا بریم رقمی 5 31 رقمی 6 20 رقمی 7 20 یک 21 دو 22 سه 10 4 11 رقم 5 اوشا بله همه گلش ها تعریف نمیشه وقت بریم 5 زد میرم رقم 6 3 کرول نه ها خب ببینیمش تعامل یک تک همین پات ما 3 ده فقط 10 میخوام میرم و خیلی کارول پارولا آموختش دیگه آموختگی ده آموختگی اوشا رقم 3 رقم 4 میریم او میگیم 3 بگوزای بیسر اوشا بو میگن رقم دیوان میزنن اما میگن کیف کنی 3 زد رفت رقم شما رقم 5 زد اوشا کلا میگیم زنده باشه شیطانگو دوست اون باشه دیگه دست دوست بعد عروض برخون گیره دیگه بردوست آنها شما گل کشیدن میگیره میگه آنها اکمال چه آدمای قهرش نکنه ولی دیگه رقمایی که میلیون سر بشکنن چه قهرشون نکنه برای گفت سگیته میلیون خود میشکنن اکای رو اجون 1900 اکای نهی مای 100 اکای گیسر 1600 2000 روبل دیگر اکای گرگ 500 روبل دیگر اکی ایجاز این اتویتوی رقمای اجداد میکنیم رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 21 رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 22 اوشا رقمی 3 رقمی 4 هیلالا شیطکو اکای گیسر آروش اکای گیسر اکای گیسر آروش اکای در میرم رقمی 4 خطا و دست بکشه نه همش میشه شیطان کشید اشین شیطان 3 زد رفت و رقمی 4 شیطان اگو دوست اون باشه که گیره دست دوست یک عروض وقت گیره دیگری بر دوست زنده باشه شیطان اگو هر کی ما رو یاد کرد از اون وقت دو بود 3 زویده بله 3 زویده 3 بزنه در وقت در خودش میزنه زنده باشه کلمه ما زنده باشین همه که شروع نه 3 رفت و رقمی 4 5 6 7 1 2 3 4 پام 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 همه که می اکای روما شیطان جو 1700 اکای نهیما او اکای گیسر 2400 دیگر اکای گرگ شیطان 400 دیگر برین دالش رقمی 4 4 11 5 5 11 6 22 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 12 رقمی 6 اوشا رقمی 7 میریم او میگن شیطانگو زنده باشه اکو یالاکی شیرونا یالاکی را میزنه میریم دالش تو تا چشم که شیرونا تا میکنه رقمی 6 زد رفت رقمی 7 زنده و سربالا باشه شیطانگو دوست اون باشه گیره دست دوست جامعه بهار شده است و کرمی اوی گلی گلدان خدا دختر مردم خدا میریم جان با اون چشمی سیاه تو داری بایدن میشن جان با عشق خدا خشک دوانه میشن وای رقمی 6 زد میریم رقمی 7 اکوی یالاکی شیرینار میریم دالش زنده و سربلند و خانواده‌شیم همه در بود دوری و پیش هوی اکای روما 1750 1500 روبل دیگر اوی برام هستم میگن او گنگستر شون اکای گنگستر
پیروی اکای گانسه اکای نهیما 400 روبل گدونا اکای گرگ 200,200 گدونا اکای گرگ 300 روبل گدونا پیروی اکای گانسه کاکت برات موی 7 11 رقم 1 او 22 زنده و شکا رقم 2 11 رقم 3 10 او مگه رقم 4 20 رقم 5 نرمال 32 رقم 6 21 اوشا رقم 5 رقم 6 می نرمال ای برات زنده و شکا رقم رسیدن خودمون زنده و شکا بریم dobro pažalo 500 می رقم 6 زنده و سربلند و شکا جنون ما اوشا برادا ولی اوشا اکای گسن اوشا اکا بدل دلش اون زهر شد اوشا برای 5 بغوز بودن از نعمت 7 4 درام میشه شفرانگو صبر بکنیم همه رقمو میزویا در اومد زویدن و یا شفرانگو بریم دالشی اونایی با چوک اکای گلگلی اکای روماجون میمتا 1300 روبل دیگر اکای نهی ما شفرانگو میمتا 800 روبل دیگر اکای گلگلی اکای گیسر 2000 دیگر اکای گرگ 200 روبل دیگر بریم دالشی اکای گلگلی که تا با دست بکشه نه رقم 6 20 رقم 7 22 رقم 1 21 2 20 رقم 3 11 رقم 4 11 رقم 5 10 رقم 7 اوشا روزای خوب اپش اکای گلگلی جون ما با تو با موی بریم دالشی چند کس کرده اکای گنگ سرمه اگر اکای حکیم بازی کنه اکای حکیم بودن کنه ایش کن بریم دالشی اکای الهام باشه اکای الهام افکا اکای الهام نیست ده ادام گیزه یک گولی آنها اکای داخلی از هر که رقم 7 یک گولی کن ای گولی تو چی میفهمید بشه اکای گیسر ما حیرون ایتی سه مکه کلی دیگه بله اکای حکیم جو خوش چیز داشته نه میره رقم 1 بریم دالشی اکای رو ما شیپان 1700 1300 1700 توی میمونه اکای نهی ما شیپان 600 روبل اکای گیسر 1800 اکای گلگلی 100 روبل بریم دالشی او اکای الهام همینجا دبده ای نرد بین اکای الهام 12 یا او پاو نمیگه اکای جونی ما 2 22 رقم 3 10 رقم 4 20 رقم 5 20 رقم 6 30 به چوره نمون بزنه رقم 7 20 رقم 6 اوشا رقم 7 میریم دالشی ای زنده و شکای الهام جون او میگم اکای الهام جون ای زنده و سربلند باشین هم اکثر شما یک لایکی میزنیم میریم دالشی شما نکو هم اکثر شما دوست اون باشه که گیره دستی دوست اون باشه که گیره دستی دوست یک عروس بر خود گیره دیگری بر دوست او میریم دالشی گرگانشی میریم دالشی یک همین بخواد توفهر جنگ خون کیف کردم وقت او بودی دور بعد خودم دینم اکای رو ما شیپران 1500 اکای نهی ما شیپران 400 بخشش 1000 اکای گیسار اکای گرگ اکای گیسار توی 1600 رو دیگر دونا اکای گرگلی سلام علیکم و رحمت الله و برکاته بچه سازی خوبی سلامتی و ساز همینجا دسته که همون خطب که تمام اکا جون خوش آمد اکای گنسی نه خب یا میریم دالشی رقم 7 21 1 20 رقم 2
اینا بود 22 شما میریم رقم 3 او 23 اکا گنگ صرف شما اکا رقم 4 20 رقم 5 صدیق اکا سلامت دار دا رقم 6 20 رقم 2 اوشا گنگ شما دیگه تصویر لحظه دارم کارت کشیده تکیدم دو زد میریم رقم 3 هم دا بود موری و هم دا پیشداری ساعت دار زنده باشه او اکای اوشا آب ای بچا و اکای زمین مجون دو زد میریم رقم 3 اکای زمین مجون چون شدن اوشا میگه دالش بود موری و پیشداری اکای گرگی چالشی تریشد رقم خیلی داره همه بالا چیکه کارت خیلی داره دیدی اوشا رقم داره میگه رقم 3 میریم انا که شروع که باشه اکای رومان 1500 باشه 1300 اکای نهیمای 800 روبل دیگه اکای گیسار 1400 روبل دیگه اکای گرگ شیپان 500 روبل دیگه سلوچان از اگه با در رقم 3 میخواد در تقیل دیگه 20 ماست بگه پشت خورد رقم 4 21 رقم 5 22 رقم 6 22 رقم 7 20 1 20 رقم 2 21 کاکوز میشه بود یه واقعا خیلی که 22 کارتون بده ما میگم که اصول چای نظر میگم ماستر پوشش لاغی در رقم دیگه بارادرو مرحمت 300 روبلی رفتین شپ هم بخت ما که گانس ما تو شما فرومش کردن سه چور در فینا بودن دیگه نمیدونی وارش رقم 5 رقم 6 برین در شپ لانگو 300 روبلی قابل زکا قابل کو دمو بدون نوزی بریم اکا که جو اکا گرگای رقم 2 اکا گرگ رقم 2 اکا گیسار رقم 3 اکا گیسار رقم 3 بریم اکا روما یک خلیه اکا حکیم نگه اکا گنگ سر میتمش اول هفت اکا چور اکا روما هفت گیتار بریم یک چور اکا روما چورا پاس کی شینا گیسار یک شگیر تا اکا گیسار رقم یک شگیر تا چورا پاس اکا حکیم بوده تو اکا حکیم فای اکا روما چور شام درو وارد هم درو 1800 شو هم درو شینا بگن کو یا شی بخونم با برامون کدام شویری پدر رحمت امریکایی کوتا کی 5 6 ورقه به بالای هر دردی هست بالای هر خنده هست بالای هر غمی هست بالای هر دردی هست با پایان شب سیاه سفید هست بالای هر یک ورق باز ورقی هست آره همین شیر پلنگا رو افتاده ما میشه مکای ورق درو ببینی که با ورق شد با بدرو بجنگ او چیز زنده و شکای گنگ سید زنده باشه شده همه کسب شاده دور تمام باشه که گیر دست دور در گروز با خود گیر دیگر بردوش هر کی ما رو یاد کن از اون مخدار باید تا تمام این دوستان رو گمت می اوکی و 4 5 اوکی بدار تمام گابنه 4 5 اوکی باشه کارتن رقم 6 میکشین شده برد برو کش تای او شاز اگر 1800 بود رفتیم دالشی اکای گرگ شیرپالنگ باین خمو گاب 200 دیگر دونه اکای گیسار گاب باین خمو 800 روبل دیگر دونه اکای رو ما گاب باین خمو 700 روبل دیگر دونه برین خای زدگیر اوشا 1800 برافت رقمی 6 20 7 سه تا موی خفاک 1 31 بده رقمی 2 اکای سیستم اگه خشون اخدون 23 رقمی 3 11 رقمی 4 20 رقم 5 11 رقم یا بسه ولی اوشا او خشون ده هم کسا سیستم اگه خشون که علیک سلامتا برین دارشی برین رقمی تازه رقمی 1 رفتیم اوشا اکرم میگیم بوری 500 رقم ایتیم دارشی 500 رقم نهی میمای میتیمش برین زنده و شیپارنگو سلامت باشه آباد خانه آباد باشه برین در سوی مبارک شد
آن اکی 49 باشین پاسیو افیسین بلکدره بگه بلکدره اون میگه من درشی آن اکی روما شیپان 700 دوشی 1800 روبل دیگر اومد نهی ما اکجون 800 دوشی 1100 روبل دیگر اومد اکی گیسار شیپان 800 دوشی 600 دیگر اکی گرگالی 100 روبل دیگر رفتیم شان اکو ها مکسا رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 20 رقمی 4 و 22 اوشای رقمی 5 رفتیم او میگم اکو لایک همه چکن شیر پلنگو لایک گازا پاتا هم همه چکن میریم دالشی شیرونار میریم دالشی بولش میشی زنده و سربلند باشین اوشا اکو میگیم همه کسک شماریم 5 6 لیتر گار بزنه 5 6 لیتر چکیم بازار نو بریم دالشی بازار نو شوید زنده باشین چور داد رفتن 5 شما در کوه همه کسا 5 6 دو اکایی خیلیش بگه وقتی بایتش از سروش و ایرون اکا حکیم بیون وقتی بایتش از سروش و ایرون اکای رو ما 2200 اکای نهیمای 1100 دوش اکجون میمونتن 100 روی دیگر اکای گیسار شیپان 400 روی دیگر اکای گرگری او آنها هم بروزه تشکیل جدن من دالشی رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 12 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 با 22 اوشای رقمی 6 رفتیم هم اکای گرگالی پافتور رقمی 2 میریم به کجانو هم اکساق شما یا لایکی میزنیم شیرونر یا لایکی میزنیم میریم دالشی بولش میریم شیرونر زنده باشه شیطانگو دیگه شده اگه اکیم رقم درام میگیر اکجون گول نکن ها اکیم بوده ایستاد رکت هم که شیرونر میریم دالشی بعد اکیم الهام جون الهام جون همینجا در رقم سخت 5000 رقم 6 زنده و سربلند باشین برد پیش روی گیسارجون اسپاکویسا آرام میشیم تیگر آرام تیگر اکوی لگ بزنیم بخواه 5 دونه اکی رو ما 2000 دونه اکی نهیمه 1300 روی دیگر دونه اکی گیسار شیپران 200 روی دیگر دونه اکی گرگاجون در اکان فقط شان انجا به چخشخ قدم بگیریم تمام اکی گنسته بعد اکی الهام خطی او مخصد درو شیپران جون اکی حکیمو رقمی 2 اکی جون ما رقمی دالش رقمی 6 22 رقمی 7 ما عصبی شگم 11 رقمی 1 ما دیونه شگم 11 رقمی انها 2 10 رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 گوشت اومد اکجون 6 رقمی هم 1 خدا اکجون جون میرین دالش اکوی یا لایکی را زیر میکن شیطانگو لایکین میگه میرین دالشی زنده و سربلند باشه اکجون اکای گنگستر یا اوی دیگه شوا شیطانگو همه کسای اوی میگه کانال او شوا میره هر کی او میگه کارتور دیزویا اونها 6 زمین رقمی ها گلی هم گام نزاکا همه کسا شما اکجون ما دوست اون باشه که گیره دستی دوست آن باشد که گیرد دستی دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست تانی مهربان را گم نکنید اکای رومجون 1800 میمونه اکای نهیمه 1700 میمونه اکای گیسار شیپان آقا میمونه او اکای حکیم جون شیپان 300 دیگر میمونه اکای بخجون شما اکجون بشما اوچی اکجون ما رقمی ها 20 میرسه و فرمش رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 22 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 20 اکو مرحمت ورا جون شده شیرپلنگو ورا میدونیم شیرپلنگو 300 روبلی میریم ورا درو مرحمت 300 روبلی اکای گیسار یا رقم تا پاسین دست نیسته ورا رقمی 3 و رقمی 4 مرحمت شیرپلنگو میدونیم
5 6 2 اکای نهیمای 5 6 اکای حکیمو رقمی 2 بره رقم 1 7 اکای روما رقمی 7 1 1 1 خودش از گنگستر گپ نیست اکای گیسر رقم گیر اکا 1 پاس گنگستر اخیر رقم میکنیم اکای گنگستر رقم 1 بریم گنگستر رقم 1 اخیر 300 پاپشه نه بریم یک تا گنگستر دو نه با اکا داریم برای اوچرشتگی 1 بریم دالشی دو دم رفت یک دو دم رفت شد پلنگو دو دم رفت او میگه میشه پلنگو حالا اکای بخدون یک شعر میخونمون همیشه در گوشات با دقت بگیر اکا نگاه کشه پلنگو ای بولوی هر دردی هست ای بولوی همه هست بولوی خنده هست پایان شبی سیاه سفید است پایان شبی سیاه سفید است بالای هر یک وره باز وره هست بریم دلشی من همین موافق طلب بود سه نشون در رقم 4 میریم 1800 رو آشما زدگیره میگیم شروع نر بود بولیو پیش نهایتونه خواهانم بریم دلشی 5 6 اکای نهیمای 1100 روبل دیگه دونا رقم میده اکای حکیم قوق میشیم رقم 7 اکای روما 1500 روبل دیگه دونا رقم 1 اکای گنگستر اکای تمیکنیم اکای گنگستر پلوس خودن آشما زدگیره 1800 بود برای نگاموس میشه پلنگو برای بکفونیمش 4 7 5 6 اوکی جگای اکای گنگستر اومد اکای گنگستر او طرفتیم رقم 4 20 5 21 6 31 اوش 7 20 1 20 2 22 بعد نبدایه 3 20 اوشا شیر پلنگو بود رقم 6 پس 31 500 اکای رو مرفت میرین دلشی برد بولیو پیش روی اون اکای دلشوجون پفتر اکای جون اکای حکیم پفتر شینا میرین اوشا رقم 6 رقم 7 ای روز کارتری هم دست قبل نوش میریم اکای حکیم جون پفتر گوش میرین دلشی اوشا بله رقم 6 میریم رقم 7 زنده و سربلند باشه تمام اکای حکیم جون پفتر رقم میرین دلشی سپاس انا کمی اکای الهام همینجا اکای الهام همینجا اکای جون میرین دلشی 6 رقم 7 میریم 7 1 2 3 4 5 6 7 اول اکای بخدون میرس او چقدر شنر اکای الهام جون همینجا اکای الهام میریم اکای الهام اوش اکای گنگستر بخت اکای بخد جون میریم اکای الهام همینجا شنر تمام نیستا اکای گنگستر اکای رقم 3 اخیر اکای روما 1500 اوش اکای جون 1800 اونکا او همینجا دلیلش کار میکنم تمام گام نیست اکای گنگستر اکای میکنه گام اکای الهام جون خوب اکای جون برای ریکورد اکای اکای احتیاج گلان ریکورد اکای روما 1800 اکای نهیما 1100 1400 1200 اکای گیسار ناو با اخرش دی سرا پاسادی نوتن 100 رو دیگر اکای حکیمو 500 پارت و تا کلام 400 رو دیگرش برین دالش اکای گنگستر رقمی 3 گنگستر راکتا برین دالش اکای الهام زنده باشه نه رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 22 امو تقریبا بخدا رقمی 4
20 رقم 5 22 رقم 6 خاکی خنق اکا مرحمت ورم بداریم 300 روبلی رفتیم صاحبو رقمو مرحمت اکا جونو وقتی ها ورد بجنگیم وردش رقم 1 رقم 3 و رقم 5 بریم ورد روها مرحمت 300 روبلی صاحبو رقمو ورد 300 روبلی رفتیم میری اکای گیسر 1 6 دو پاس دوارا اکای گیسر رقم 1 درو ورده اکای نهیمه رقم 6 درو ورده میری اکای روما رقم 7 درو ورده میریم اکای روما چورا پاس میکشید نه اکای روما جون دو دوارا خولیمون اکای روما جون چورا پاس دو پاس میکنین دو چورا پاس میکشید نه میریم دو چور اکای روما پاس کنید اکای اکی مخواهیم تیمشه نه اگر نبوشه بریم آنها که شد پرنگو 3 و 5 3 نشونه از 4 میریم اکا 2 و 4 دواره 300 خولی مرحمت آدمای بیرون ای مردم 2 و 4 خولی مونده تشکیل نه میریم او میگه شد پرنگو بوری مجاهد تجایی کنسه خوش میخوش اکای مجاهد تجایی کشون اکا همه نداره شش پاس میگم میریم اکا الهام داره گیریم دو دروما 4 خولیمون تمام میریم رقم 4 اکی میگیره اکای روما 4 اکی بخیر گیری کرد اگر سور بیشه اگر اکی بخیر اندر اگران 4 میدونه اگر همه پرشش تمام میریم دالشیم اکای الهام جان میپرسیم همه پرشه 1800 در اگر او شما میگیم همه دا برد بایی و همه دا پیش روی بره اکای الهام جان خطر میکنه داشتیم اکای گیسر شیرپالان میمونم تا در اکان سطح 600 روی دیگر رقم 6 اکای نهیمه 1900 روبل دیگر رقم 7 اکای روما 74 1200 روبل دیگر اکای الهام رقم 2 رقم میکنیم داشتیم نمبر نداره اکای موجود اکای الهام جون پر او اکای بختیار 4 شوا اکای بختیار کاکی براد موی یه باشه کی جوشی کاموش نمیدونم سلام علیکم اکاگی مو امیخه به سلام علیک بریم اکای الهام جون اومد میکافونون اومد تمام اکای اومد میکافونون اکای الهام یک دو میریم 500 گفتگل اکای الهام جون یک دو 500 اوکی باشه کافونموش بریم 1800 اوشی جون شو کدوم بزنه نه باشه میکافونیم ها باشه میکافونیم رقم 4 نه گاب نیست 22 5 10 6 22 7 10 1 22 هی بچه ها رقم 2 10 رقم 3 10 اکو مرحمت ورادرو 600 روبلی این اکو دمایی که دبیرین برای جنگ بکو من همون شعر برای شما خوندگیم ده برای ما بدو برای میدونین 600 روبلی گنگ 300 جوش داده رو آره گب نیست برایش 4 6 1 اکا الهام 2 اکا گنگ 3 رقم 3 میرین 2 3 درو 2 3 میرین رقم 7 و 5 سوی boş اکو پافتور پاس بریم اکای نهیمه چیکار که 5 شنار اکای روما 7 شد رو ورده اکای روما رقم 7 5 ندو اکای حکیم دادن گاب نیست اکای نهیمه 5 پاس میکنی 5 درومان نهیمه 5 گیری 3600 زدگی او شاشرنار میرین دالشی بولشی منش او میگیم اکای 5 کارتر میکشیم 3600 او شاکت شده گله باو تا کدین کافون سر میکنیم نرین زنده و سربلند باشه شرینار هر جا که سفر داری قربان برین 3600 یاسمی برین و 600 نه یاسمی برین 4 هوا 5 6 یاسمی برین و خیلی میرین دارش زنده باشه کوی ما گل برامد از زمین عجب گل نازنین
Akay gan se khatiyam kasbura. Akay gisar khatiyam kasbura şeyna. Akay gisar khatiyam kasbura şeyna. O şahse 1600 akay ilhojo khatiyam strakhov kabra yasmi şeyna. Ya strakhov kasbi khubay. Ya khatiki mera usta akay merim. 3600 o şama şeyna. Ama da burd boli ve hamada peş ravi. Akay bakhtor zidamushi. Akay ilhom umar o oşneyim. Akay gang se 300 rubl diga dun. Akay romajon 600 rubl diga dun akay. Akay 5 akay nehimay 1300 rubl diga dun akay. Merim. Hiç hiç kanara. 4 7 5 6 yasim okey akay nehimay. Akay nehimay 4 7 5 6 yasim okey cevap takakdı. Merim. Akay ilhojon khatish kana yakam ya khati yasim ki mere ashel palango. Akay nehimay cevap akay te okey. Oxi tiram dur akam dur yasimi diren oxi. Ya çor okey yasim demerim. Çorkay. Do demra buje ya çor akay roma yasimi şud 5 7 6 şud. Tamam gabne zanagi da o şamege şey parango. Ham da burd bori ham da peş ravi o şavab 3600 raftem rakami 5 5 7 6 ay. Gördün ne ama peş. 20 6 12 7 24 yak 20 2 21 rakami 3 چند tuz burma 3 tuz pardon 3 20 4 çayşi 20 ako rakami ha ba 22 o şans 3600 rakami 5 meravada dal şirafın kaybı ki çoramızdan ki çornaza o şak kolmege men dar çbodi praso odamı zadagi da o şamege nazaragi odamı zadagi da o şinazagi da yomboş bo bizan rafti gay boloş men darsi o şabrada bale au mege menin akay Ramazan 600 rakami 5 metre şerinar 600 rakami 5 metre makajon akay yasmiya kabul akay 600 ama burada unutmayın rakam khaton men darsi hayır da giya o şijon şon şerinar رو هفتانه بشه اکا بوده اکا شرکتیون ما من اکا رو ما 600 داشتی 3600 3400 دیگر مکا اکا نهی ما 1300 داشتی 600 1900 1700 روبل دیگر دوما اکا گیسار 500 روبل دیگر اکا حکیم و شیپران 300 روبل دیگر اکا گنگ 300 روبل دیگر من داشت دو دیمش اکا جون من رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 12 رقمی 6 21 رقمی 7 22 رقمی 7 o şaya kadar raqim au mege şeytanlargo دیگه 22 da 7 زنده و سربلند خانواباد باشین خوب در این خانه مبارک شایی لبگریجا بگردی لبگریجا ای خولای از مزن اونو لفر مزن لبگریجا بگردی لبگریجا بگردی لبگریجا یک پولی گولی 5 میلیچ کن تموم یک 5 پولی کنیلی چی ایزولی چی نه یک گولی نه 5 لوچی کشیدیم تورچی کشیدیم ایزورشان پولی کشیدیم دیمون بریم او daha درد نمی اکا اکما خشان اکا اکا روما 3800 روبل دیگر دونم نمی من اکا 1500 روبل دیگر دونم اکا گیسر 400 روبل دیگر دونم اکا حکیم 200 روبل دیگر دونم اکا گان 300 روبل دیگر دونم بریم رقمی 1 12 2 11 3 10 رقمی 4 خشان اکا اکما 21 5 21 رقمی 6 11 رقمی 7
سه تا ولی اوش چواکا برین دالشی سه تا پادیا اوش چواکایی روما گپ تموم اکای روما جون گپ تموم از دیگه گپ سر میکنیم گپ تموم شده رقم 7 اوش چواکا میگیم برای فایز برکت در شما شما در کدوم این دو سربلند خانواباد باشین پول در این خانه مبارک شما این نراتون شده نه دوست اون باشه که یه دستی دوست یک عروض وقت خود گیره دیگر پردوز زینده و سربلند باشین شیرین آباد و سربلند باشین اوشا بله اوشا کورا میگه میرم رقمی یک شما در خدمت ما هم کسا خوش آمده دوستانم خوش آمده به دلشی اکای رو واسه 4200 اکای نهیمه 1300 اکای گنگ سرش اکای گیسار شده پران 300 رو دیگر اکای حکیم جون 100 رو دیگر اکای گنگ سر او به دلشی رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 20 رقم 5 اوشان رقم 6 رفتیم اکو رقمی باشم مرحمت اکای گنگ سیجون رقم 3 پاسوری شده او میگیم شیر پلنگو او میگیم سیم dobro hoş kaçıyor پلنگو دوست اون باشه گیره دست دو دالشی تمام اکای گنگ سی دالشی بودن شده به ترجوه براد مود انا که 15 شخص میدیم زنده و سربلند خانوابادشون تو در این خانه مبارک شده هر کی ما رو یاد کرد از اون برخوردار بود تا تمام دوستان رو گونه کنیم انا که شروع نار که باشه اصلا همین شش هی هی هیلالا اوه هیلالا دانوخی هیلالا 4 7 گل اکای ما رو کشتیم من اکای رو ماجون 4000 اکای نهیما شیپان 1700 روبل دیگر اکای گیسار 200 روبل دیگر اکای حکیم او اکای گانس اکدا من دالش او میگن زنده باشه شیپان رفتن رقم 6 21 رقم 7 20 رقم 1 سه ولد رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 رقم 1 و سه ولد او شواکم داشت رقم 2 او اکا حکیم اونجا پاسوی شدن برین دالش زنده و سربلند خانواباد باشه شیطانگو تو در این خانه باشه 4 7 گلی گمنید یک او شامیگا کدوم ما شما در کانت تا هم اصلا شده نور دیدوتون تا جای سرم شیطانگو زنده و سرکجونی ما هر کی ما رو یاد کرد از عمر برخوردار بود برین دالش زنده باشه کدوم زنده باشین نه که شیرین نار توشه رقمی دمه اکای حکیم پاسور کجون اکای روم از 3000 بلین 3800 اکای نهیما 1700 1500 اکای گیسار 700 روبل دیگر اکای حکیم پاسور کجون اکای گنگس 900 پارتی نمیوتا 700 دیم خود کجون ما میریم رقم 2 اکای جوم اکای حکیم رقم 2 10 رقم 3 20 رقم 4 23 رقم 5 اکو رقم شما مرحمت 22 رقم 6 20 رقم 7 20 رقم 1 20 رقم 4 اوشان رقم 5 اکو رقمی باشه مرحمت که اکو رقمی دو خلوش اکو اکو نیست میری رقم 4 زد میری اکو رقم 5 شروع زنده و سربلند خانواباد باشین 5 6 گلی لعب نیست 7 اکو بولمو دا اکو رکت هم بکن شیرین میرین دلش تمام اکو بولمو جون خوشان اکو دو اکو رکت هم بکن 4 زد میری رقم 5 4 7 هم گلی هم اکو رو ماجون کاترا گلی کن شیرین میرین زنده باشه شیطانگو 4 زدم 14 5 6 7 جمعه بود میریم بلا 5 گل بودن میرین 3 گلی 5 گل میشن میرین اکای رو ما شیطانگو 3800 بود 4200
Акай Рома 4200. Акай Неймар 1300. Акай Гисар Шефалан 600. Акай Хаким Хушма Кадима. Акай Боимро рақами да каракита. Акай Гансер 600. Акай Боимро 400 парта 300 рубли гашуна. Мерен далши. Рақами 5 12. Рақами 6 21. Рақами 7 11. Рақами 1 20. Рақами 10 Акай Боимро 20. رقم 3 22. رقم 4 10. Ако булгу рақами 3 рақами 4 мерим. Оша акай гангстер. Кто гангстер? Кто легенда? Я легенда, я гангстер. Я порядочный пацан. Я на конференции много не разговариваю. رقم 3 оша. акай гисарбой, гисарбой. Сарат сабзуру хат зебо модо. Ау меге мен далши. оша мегем рақами 3 шерон зинда و سربلند و خانواده‌شون خوب در این خانه مبارک شود. او مگه میره شیرین زنده باشه شفالنگا رفتیم. رقم 3 گنگستر رو که اوشا شیرین تو گنگستر تو لگندا من دالشی акай رو ما 4200 به 4000 акай نهیمای 1100 روبل دیگر акай گنگستر شرفا 600 به 1100 روبل دیگر акай بویمروجون 200 روبل دیگر акай گنگ акай گنگستر 1100 روبل دیگر ولی انا акай گیسان شرفا 500 روبل دیگر من دالشی رقم 4 21 رقم 5 10 رقم 6 10 رقم 7 12 رقم 1 21 رقم 2 11 رقم 3 20 21 21 پاری مرحمت اکوی برادروز میرین 300 روبلی رفتین شیرپلنگو میدونیم برای سدید براش رقم 4 رقم 1 مرحمت اکا جنو تو گنگسه اکا کارتر رو خون مکرده شدی همین سهر کو خدیق تون بریم بگو علیش میگه پرابلم نیست اکا گنگسه رقم 3 میرین دلشی شما فقط سخن کنیم میرین 2 6 5 سوی boş میدونیم برادرو مرحمت اکوی برادرو میریم اکا نیمه اگه من اخلاق نمیگی اکا بودره بچه میدونه شیرینال اکوی پس بگی پس اکا بویموجون پس رقم میده شیرینال میریم اکو جامعه اکا نیمه جامعه شیرپلان پس باشه اکا پس میشه نه پس اکا بویمو پس کن نیمه 5 شد رو برمیم اکا نیمه اکا 5 رقم 6 میریم رقمی اکا رو ما رقمی 7 اکا رو ما رقمی 7 دو همین بودویم بچه میدونن شیرپلانگا بعد نمیدونه بعد هیچ کدیگه اجدر میکنی یا دیگه اجدر نکنی شیرینال یا کس بودویم بعد رمضان میگیره میریم رقمی 4 5 اکا دو خولی مشیرینال مرحمت اکا رقم 2 دواره 300 خولی آدمای برن ای مردمشو میدونن شیرپلنگو تو گنگسه تو لگندا میگه من دلشی بریم اکا دو خولیمون دو اکا جونو دو همون خود بگیره شیرینال میریم اکا جونو ما اکا دارم میگیره میریم دلشی زنده و سربلند باشین همه کسا خوش اومدید کوی یک لایکی زنیتون چیگه میشه یک لایکی بریم زنده و شکجون ما هر کی ما رویا که از اون وقتدار بود زنده و شکرپلنگو همه دا برد بوری رفتیم دلشی بولشی میشی انا که اکایم پایمین دو مخویمون 1500 و شاید کجون ما ای بلین اکای رو ماجو کارتر کشی اکای رو ماجو کارتر افگه دا بولوشون یک دو یا بگی دفعه 3 یک دو 3 اکای گنگستر اکا جون 800 روبل دیگر اکای نهیمی مای 500 روبل دیگر میریم اکو
رقمی 7 اکای روما 4200 3700 روبل دیگر برین دلشی های زدگیر او شاشه پالانگو برد بوری پیش روی رفت رقمی 5 22 6 20 7 21 1 20 رقمی 3 22 رقمی 4 20 kto gangster kto legenda وارش ده 700 روبلی شیرپلنگو وارا اکو وارا میگم پرید مسکونی شیرپلنگو وارا جون رقمی 3 رقمی 5 میرین دالچی وارا درو 5 یعنی 4 6 میریم کو اکو کیم داره شیرپلنگو 700 روبلی دا 750 700 میریم اکو کیم داره یک پاس کرد دو خیش خولی های از تانی کارتوش اکای رو رقمی 7 یا 7 میدو تاونز نشی شش کارتاش در بوزی های اکو به ایمایدون وارا درو 700 باشد بریم اکادونو ادامه بر ایمایدون 1 6 4 دواره 700 خولی های باشه مرحمت نباشه کارتا میکشیم بریم دارشی دوانی 3 ادام 1500 بود 2000 بیک شما که بریم بریم دارشی بریم دارشی تو 5 شما دو رقمی 7 میرم 2000 او شاز رگه میگه شدن برد بوریو پیش روی کسی میزنم او شید جان شون شوا رفتیم هم دا برد بوریو هم دا پیش روی رفتیم 7 3 5 7 3 5 7 3 5 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 میریم اوکی اکای رو مجموع 3700 داشتیم 3000 0 0 3000 او میریم رقمی 7 10 3 10 5 10 جون دایا رقم سر کارتلا بریم سر کارتلا میکشیم های زدگی رو اوش شامگیم همه دا بود بوری و همه دا پیش روی او میگیم زنده باشه شویده دوست آن باشه که گیره دست دوست یک عروس برخود گیره دیگری بردوست مرد تو میون شیرپلنگو شده 3 5 7 3 5 7 3 5 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 مصلحت ها و مصلحت های شیرینه بریم چه بچه مصلحت کردن خیلی 3 21 کیلو تو داخل 5 12 دو 5 پری 7 10 رقم 5 او شاشه پلنگو اکادونی ما در اکاون سرخط سوال 8 45 66 45 میریم نموز همه خون با میون بوزه دوام تشه پلنگ کارتا میشه میرسن قرار میکنید میخوش ساعت 7 قدوش تشه پلنگو میریم آن اکای رو مجموع خیلی 3000 دور شیره بمینوس به هیچی اکای نهیمه 500 اکای گیسر 500 اکادون بمینوس به هیچی اکای بویمرو 200 دور بمینوس به هیچی اکای گنگسر 2800 روز مینوس نکردم تمام اکای رو مجموع میبینم با 1000 اکای در واتساپ میز راکت میکشیدن خوب اکای رو میریم نماز خونه نماز همه خونه میام بوزه دوام میتیم گام اکای نیم میلیون گام بشینن
اکای با موجود دواتای و بنویس بیام بزنگ بزن شنا
شما نکو هم کسا شروع نار هم کسا شمالی زینده و سربلند خانابود بشین او مگیم بریم درش او مگیم را پام پاپ پاپ پام خدو کردم تک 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 بدرویم شروع نار سویبو رخم بدرویم بدرویم شروع نار Kırmızı asayım. بدرویم شروع پرنگو شما نکو هم کسا شمالی زینده باشین شروع نار بدرویم اکا جانو بدرویم او اکا جلو جوز دراسیتی او بدو اکا جانو داشته اکا رو شما اکا خب اکا بریم بکشیم اونجا اکای بو امروز بدرویم او اکای رو مجموع شما شیدم انا که میریم دلش جوش خطی شیدم اکای رو مجموع 2000 رفت اکا جون اکای رو ما 2000 تروی کدون رقمی هفت رقمی 4800 رو دیگر ما 3000 داشتی اکای بو امروز سلام اکا جون آمدم اکا جون بدرویم شیدم خب اکا جون بریم اکای نهیمی مای همجا که نهیمی مای اکای نهیمی مای 500 رو 300 رو دیگر دون اکا او مگیم اکای جلو رقمی 3 اکای جلو 2800 و 2700 دون اکا بریم درش انا اکای بو امروز رقمی 2 200 و شکر 100 رو دیگر دون اکا آمده شروع نرسوی بو رقم بدرویم اکای تجرکه گیسار رقم 1 500 و رقم 400 رو دیگر دون اکا بریم درش خوب 1 2 3 4 5 6 7 حالا که بچه رو فایرون میکنیم بدرویم شروع پلنگو بدرویم اون یکی وایدک چون شاکر با واتساپ نمی نویسین شروع ناری بدرویم شروع پلنگو او اکای گنگستر اومد اکای گنگستر دیگه گنگستر نسوخی اکای گنگستر رقمی 3 2 700 اون اکا سلام علیکم صدا اکا جون بدرو اکا جون آمدم خب اکای او تجرکه اومده اکای گنگستر اومده اکای بولون گفتم اکای رو من همجا اکای نهیمه گفتم کوشه پلنگو هم آدم داشته بوده سر میکشه شروع نه کار دارم میکشه رقم 3 رقم 4 گیسار او کو شما اکا جون بریم دانس هم را بود بریم هم آمده پیشنهاد شروع نه زینده و سربلند و خانابود و شیر هم اصلا شما اکا جون هر کی ما رو یاد کرد از اون رفتار بود تا تمام دوستان رو گم کنید بله اکای نهیمه 5 شخصی 500 و 300 اونا باید بومه خون رقمتون شروع نه من پیش رای بماندن رقمتون خون نبودم گفته بودم که به مینوس به هیچ شرکت نمیم به مینوس به هیچی بدم خفلاتون اکا هم اکساق شده زینده و شین مدرویم جنگیم اکای رو مجون 3000 داشتی 1000 میمونه 800 میمونه ای تویست 2000 تروی کردم 800 کارت دبوزی نهیمه 500 300 که اکای گنگ 3700 اکای بو امروز اومده که 200 میمونه
500 400 اونا بریم بوده سر میکنیم. رقم 4 20 رقم 5 10 رقم 6 11 رقم 7 تو دست گرم بشه که 22 رقم 1 20 رقم 2 22 رقم 3 21 اکادون مرحمت برام بدونیم 320 رفتیم صاحبای رقمو برای درو رفتیم شرپرنگو کوی آدمو جمع شدن که بسیاریم برایش 7 رقم 2 اکای گان 3 رقم 3 اکای گان 3 رقم 3 درو وردن میریم بدونیم شرپرنگو بدونیم موضوع میکنیم یک پاس دوباره اکای نهی 6 درو وردن رقم 6 درو وردن میریم اکو به مردم مرحمت یک 5 خورده اگر هم اداره 4 میدونه بدونم اکو 1 5 4 1 5 4 شد صاحب رقمو 1 5 4 من بوشم بکشم اگر این باید همین اکو تو آدمو جمع شدن نمیریم 1 5 4 1 5 4 زدگیر اوش شانگه نزدگیر یون boş taşır نه شما یک کوها مکسا زنده و سرورند خانواد و ششرین تو یعنی خانه مبارک شما بدونیم اکو بدونیم شرپرنگو تو اکادونو بود دست کنید بخور تو کار میکنه که 7 چند برکت ده رقمی 1 میره 1 خورده عدی میریم او میگه دکی بود ده اکای بولمرود اکای بولمرود همه اکای بولمرود اکای برادرو باشه برای همه شرپرنگو برای بدونیم شرین زنده باشه شرین دوست آن باشه که گیره دست دوست یک عروض وقت خود گیره دیگری بردوز هزار رو شاد دیگه میگیم میره در شهر و سخت شادیم او 5 4 درو مد اولی که اکمه سه شرپرنگو اکای هونجو برای 300 شرپرنگ 7 درو برای کرد 3 درو مد 6 درو مد میریم یک اکای مای مخی 5 4 گرفته های میریم اکای رو ما 5 4 نمیگیری بتیم برای اکای رو ما اکای هونجو اکای رو ما 4 گرفته های اکای رو ما 4 گرفته های میریم اکای رو ما 4 گرفته های میریم 1 5 1 5 اکای هونجو 1 گرفته های 1 گرفته های میریم اکای مای مخی 5 بتون اینا 5 اکای خیلی مای مخی را که میکنه شه 5 ویگوش 1800 زلاگیر او شانگه شده همه کسا شما دی رفتیم رقم 1 کارتا میکشیم شما را که همه کسا شما زنده باشه شرپرنگو همه را برد بولی و همه را پشتوی زلاگیر اوش نگاگیر یون boş یا تی دیگه بروش این نه کنیشه نه شما را که جنوب همه کسا شما شرپرنگو زنده و سربلند و خانواد و شما درسی اوش شما میریم اکورا ای برو ببین همه مای مخی را که میکشه نه مای مخی را که میکشه نه کبنه کی میریم درشی اکای گیسا رقم 3 اکای گیسا اکای گان 3 رقم 3 شرپرنگ 2700 2400 دیگه دونا رقم 6 اکای نهی مای او اکا رقم 4 اکای رمجان 500 دیگه دونا اکای الهونجون اکای مای مخیر اکتا میکنیم اکای الهام پولش اومدای بریم اکای الهام پولش اومدای اکای مای مخیر اکتا میکشه نار اکای اومدای اکا میریم 1800 او شاکاس میده شیرینار همه دا بود بوری و همه دا پیش روی رفتین دلشی بریم گیلا دا او تا کردیم که فوتوفان سر میکنیم 6 شور 500 اوکی 4 و 6 500 اوکی بده رفتیم اکای الهام جون رقم 1 10 2 12 رقم 3 11 رقم 4 20 رقم 5 10 رقم 6 22 رقم 7 11 رقم 6 اون شای رقم 7 6 تا 500 بده
500 اکای رو میکنیم. بریم درشی بولشک بوزه دام میکنیم. هم اقتصاد شد پلنگ و زینده و سربلند و خنابه باشیم. او میگه میره شیرینم. گلادا او تار کردین که فون سار کردین. زینده و سربلند باشیم شیرینم. اکو میتونز رقم خلو میشن بوزی میکنین شیرین. اکای اونجاز بریم خلو میشن بوزی میکنین شیرینم. شهرزاد را همین هفت. برد بریو پیش روی همه دا خواهان میرفتیم. او میگه میره شیرینم. او میگه گلی تریزه چی دارم؟ قبل دکای اونجا چی اکای چی شد؟ اکای مای مخی بفی روی کم کپونده رقمی 6 و 20 اکا. اکای رو و شیپرانجا اون تا 1000 میشه 800 روبل دیگر. اکای نهی مای 1100 روبل دیگر. اکای گنگ 13300 روبل دیگر. اکای بولمرود او اکای تبلیغ گیسار 300 روبل دیگر. تا اکای هوجون قبل شده رقمی ها 20 شون اکادمی ما رقمی 1 زنده و شکا 10 رقمی 2 واه آبا اکا گفتون که اکا پول تونما شده رقمی 3 11 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 11 20 10 21 11 او شهر رقمی 2 رقمی 3 میری اکای بولمرود بره دارش همه دا بود بوری و همه دا اکای مای موقعی گفتم که پرانجو رقمی پول دکا 300 اومد فقط کم کنه از که روی کردم گفتم اومد کم خونم بکارتورا دو زد میریم ای رقمی 3 میره زینده و سربالا و شیفیوتون پیش نشه پرانجو گنی خوشا بره دارش همه دا بود بوری و همه دا پیشروی رقمی میدونم اوشی شما میگیم زینده و سربلند و خانواباد باشین تو در این خانان و بولک شما و اون میگه میره دارشی همه دا بود بوری و همه دا پیشروی زینده و شکرجان ما هر کی ما رو یاد کرد از اون مخدار بود تا توانین دوستان رو گونه پین الکی میریم اکی رو مجون شیپان 600 رو دیگر اکی نهی مای 900 رو دیگر اکی گن 3200 رو دیگر اکی بوی مجون 500 رو دیگر اکی گیسر 200 رو دیگر میریم رقمی 3 31 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 12 رقمی 1 11 رقمی 2 31 او شاکا برا با دوسته برا کمر ها اکوی برا درو یا برا بوده دستان کارشاکی بخواه انجام دار کسی خنشتر میری برا درو مرحومه شیرین ها رقمی 3 رقمی 2 یکی دستم به تعبی بزد مخدوم میریم برا میدونیم 300 روبل شیرین ها اکل گابز ندونه دخل میتوکا 1 5 6 درومار اکل گیسر 1 اکل نهیمه 5 6 درومار اکل رو مجو کدام رقم تا بدوشه نه اکل رو ما 4 7 درومار اکل رو ما رقمی 4 رقمی 7 خالص زدگیر اوش اکل ما موقع همه درومار شینا اینا افیل پیشی کوشه پنجم همه درومار اکل نوزی خوریشا گابز داخل داوودی پراسویم اکل رقمی 3 نشون رقمی 4 میره هزار و 800 اوشا میرین دارش برد بوری بود پیش روی همه دا او میگه من گل برمان از زمین دید عجب گلی نازنین دید که وزد ها بین برد برمان بر زمین همه کسش کنه که ما 4 5 6 7 فقط 500 اوکی که جون میرین دارش زنده و سربلا و شرنه هر کی ما رو یاد کرد از اون زخدار بود تا تاونه دوستا رو گونه کنید اوکی تا گم نید 1800 زرگیرم اوشی جون شرشرنه برد بوری بود پیش روی میرین دارش رقمی 4 آنکه شیپالانگو اکای گنسه شیپالانگ یا اکای گنسه اکای گیسار اکای گیسار 100 اکای تبکنه اکای 5 6 اکای نهیمه 900 و 300 بیگرد اونا اکای روما او دونا
من در کس نمیده شپرانگو اوشا 1800 دو رفتیم رقمی 4 20 5 20 6 10 7 10 1 22 2 11 3 33 میلیون 28 کرد 3 اوشا اکای رقمی 4 بریم برد بوری اکای میگیم او 3 با 33 زد اوشا اکای هر اکی میره شیپارانگوی پافکوربدگیو او میگیم بریم زنده باشه شیپارانگو دوست آن باشه که گیره دستی دوست یک عروس بر خود گیره دیگری بر دوست 3 زد اوشا اکای رقمی 4 رفتیم دلشی بولش میشه او گلت تریزا اکای رو مجموع پافکورک جون میریم رeza کس همون نوست کنه خوش میگوشون بریده رقمی سر رفتن رقمی 4 زنده و سربلند و خانواباد بشین شده هیلالا ایلالا ولی دلشی اکای رو مجموع پافکور بشه کنیم رکت ترکشه نه اکای نهیمه شیپران 100 روی دیگه دونه اکای گنگ شیپران 3800 میشه تو 4000 میشه 4000 میشه 3900 روی دیگه دونه اکای بویمرو شیپران 400 اکای گیسار 300 میشه 200 روبل دیگه دونه یعنی اکای رو مجموع همینجا اکای رو ما میریم اکای رو مجموع پافتوی شینا میریم چخدیم رقمی 4 10 5 21 6 22 7 21 1 22 رقمی 2 3 دمه رقمی 3 10 رقمی 2 زمین و رقمی 3 اکای بویمرود همینجا اکای بویمرود بریم دلشی 2 زن اوشا اکای بویمرود اکای رو ما همینجا اکای رو ما میریم او میگه شیپارانگو زنده و شکر ما همه کسا شاکوی علایکی میدن دلش میره شده اکور اقنگی ما 7 4 خوری شد اکای رو ما نیست اکور اقنگی 7 4 خوری های میره دلش 2 زن اقنگی 3 زنده و سربلند باشه شده نه هر کی ما رو یاد کرد از عمرش برخدار بود میره شده نه 4 گفتم من تمام اکای 4 اخیر رفتن که نمیریم ما مخیر اکای تا که نمیریم دلشی هفت مو خولی مونتا اکای بویمرود همینجا هست که اکای ما مخیر اکای تا میکنیم رقمی 4 اکای نیمه 100 نه پارتوی اکای گان 3800 3800 رو دیگه دونه اکای بویمرود نه 100 دیگه دونه اکای گیسار 100 رو دیگه دونه بس اکای وایس که اکای رو ما همینجا بده او اکو بر وقت جون نمیخواد کنم اکای ما مخیر بکی سوی به 7 4 همینجا داشه نه اکای رو ما همینجا کجون یک قدر جواب داد کجون خب پافون میستی با میرفتی را که تکنیو خشید نه اب پافتون میرسی با میرفتی را که تکنیو رو خود نه اکای روما میمونه 400 یا خمیر اکای روما 7 4 600 400 یا بریم دلش بارم اکای ها بکی سوی بش همینجا به اکای من مخی سوی بش همینجا به 3 11 4 سوی بش همینجا به 20 5 26 11 رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 اینا از خوری میشه رقمی تاکا 21 رقمی هم اوشا رقمی 1 میوز که رقم شانس پارت شینا 300 پارت 300 دور شینا اکای نهمی من اکا 65 پاسور کجون نهمی من رقمی 65 پاسور اکا 4 پاس کردن 65 هم خوری شگر اکای من مخی 4 اخیر اکا من دلشی 7 دال من رقمی 1 5 6 گلی اکای نیمه پاسور بودی گلش میشه نه من مخی 4 اخیر گام نیست
اکای نیمه پافتو بودی گلش کنه پنج خد صد نیست اکا میریم دالشی اوکی تمام گامز میریم اکای دیمی راکتا حساب پافتوی میریم دالشی هفت دار اکای رسمیت بورد دوریو کشاری همه او میگه میریم دوست اون باشه که گیره دستی دوست در پریشانی و در درموندگی هم اکای رو مجال چورا پاس کردن صد دیگر نیمه اکای ستان پافتوی اکای گیستانا گارنس اکای 700 دیگر اکای بورمو 800 دیگر اکای گیسار شپان او دیگر میریم اکای مای مخی اکای مایون شرپلای اکای چور اکای 200 دیگر دو 300 پافتگی میریم اکای یک بسیار اکای دو بسیار اکای سه ده اکای چور 11 5 10 6 31 7 20 اکای شش و شش اکای هفت میریم اکای یالاکی میریم دالشی میریم اکای دونو ما اکای سرجون پافتوی شنار میریم هی هلالا او هلالا دراخی هلالا دراخی هلالا اکای شش زد میریم اکای هفت اما دا بورد دوری و هم دا پیشروی زنده و سربلند بشه شروع دوست آن باشه که گیره دست دوست یک عروض وقت گیره دیگه دوست جانورا با باش دست بکنی اکای رمجانی ما کارتا کشیدم که جونی ما اکای رمجان 800 دیگر اکای نهی ما شیطان 300 دیگر اکای گنگ سه شیطان 600 دیگر اکای بویمرود 800 شیطان 700 دیگر اکای گیسار او اکای مای مخی 100 دیگر یک کیلو تو نفهمت او رفتن اکای هفت 11 رقم یک 20 رقم دو 22 رقم سه 11 رقم چهار 20 رقم پنج 11 رقم شش 21 رقم دو و شش رقم سه میریم او اکای گیسار یک پافتو باشه رقم میکنه میریم خوشان اکو هم مکتب شونه شپلنگو زنده و سربلند و خانابود شین یالاکی میریم دالشی یالاکی ده زد رفت کنه رقم سه شده اشتاق کنه میگیم ای جابی که دیگه میکنه جابی که نو او میگیم شپلنگو او میگیم گلت ریزا کسی همه مکو خوش میگه کن بریزا همه دا بورد گلی و همه دا پیشنوی او میگیم این داشت رقم سه هفت گل این اکا هفت گلی این اکا رمجان هفت تا گلی کنه شینا فیز پاس زار اکا تو فرمانه اکای روما شیپلنجان 700 دیگر اکای نهیما 100 دیگر اکای گنگ سه شیپلنج انا نمی‌دونم تقریبا 500 دیگر اکای بویمرود 1200 دیگر اکای بویمرود همینجا هست که اکای گیسارجو راکتا اکای مایم اوخی او میرین دالشی او اکای گیسار 500 پارتو 400 دیگر میرین دالشی بورشی میشه همه دا بود دویم همه دا پیشتایی او میگه میریم 3 11 رقم 4 11 رقم 5 20 رقم 6 20 رقم 7 22 رقم 1 20 رقم 2 11 رقم 7 او شای رقم 1 میریم اکای گنگ سه پاقه اکای نهی و پاختره کجان 7 زد میریم رقم 1 4 پاختو تمام کجان رقم کدام میگه شنر شورا پاختو باشه رقم 7 زد میریم رقم 7 زد میریم رقم 1 تمام اکای نهی من 100 میلیسی پاختو شنر 100 دوری 100 میلیسی بشه میریم دارش او میگه شیطانگو زنده و سربلند خانواده همه دا بود بریم همه دا پیش داری یک لایکی میدن یک لایکی یک گولی کن جام میدن تایی کسا
میرین دارشین اکا یک گلی باشه یک گلی چشم میکنه شیرینه یک گلی چشم میکنه و دیگه شوا اکای روما جون 730 دیگه اکای نیمه 100 پک اکای گانس شیفان 400 یک جون اکای بولبول 1100 رو دیگه اکای گیسار شیفان 300 رو دیگه اکای مایموخی رکتا میریم اکای مایموخی رکتا اکای مایموخی 500 او اکای شبخ شما جون مایموخی 400 رو دیگه دونم میریم همه کسا شما جون رفتیم رقمی یک 21 رقمی 2 33 رقمی 3 10 رقمی 4 رقم میمون دکه 4 31 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 2 شای رقمی 3 دالش برد بریم پیش روی او بگه شاید پالانگو گل برآمد از زمین عجب کلی نازنین هی دیکی وقت هوا بین بود درآمد بر زمین او حسن خوری این اول پاکتور خول میشود اکای نهیمه پاکتور کجون میریم اکای نهیمه اول نوز اکای مردم هستیم پاکتور خول میشه میجنگه شینا اکای نهیمه پاکتور که میریم رقمی 3 زن رقمی 2 زن رقمی 3 میریم اکای نهیمه جواب کجون و کد نهیمه جواب میتونی شاید پالانگ بریم اکای روما شیپانجون 1200 1100 رو دیگر اکای نیمه جواب تکجون اکای گان 300 رو دیگر اکای بولمو 1600 رو دیگر اکای تجکه گیسار شیپان 100 رو دیگر اکای مایموخی 300 رو دیگر میریم رقمی اکای گان سه جواب اکای نیمه نیست پاسا کجون پافتور بوده اکای نیمه پافتور بوده پروژه آغاشتیم آمد اکجون میریم دلشی رقمی 3 11 رقمی 4 دا او رقمی 5 21 رقمی 6 12 رقمی 7 شیرینه ای نار تومنیم 11 رقمی 1 20 رقمی 2 21 21 21 ای پاری ای پاری ای پاری ای پاری یو پاریدم برام میدون شیپالانگو مرحمه 300 روبلی رفتیم سویگو رقمو برام میدون شیرینه او والا درو راست شیپالانگو برا رقمی 5 رقمی 2 برا کرده که این سلسیه درو برده 3 درو مد میرین دلشی او اکای شامشد شما اکجون وارم میدونی شیپالانگو 300 روبلی میریم اکای روماجون اگه رقم تا نمیدونی اکجون میریم اکو وارا 300 روبلی رفتیم اکای روماجون پس اکجون پاسو دارم اکای امین رقم 1 اکای امین رقم 1 رکتا کشینا اکای روما 7 اکای روما رقم 7 چور وارا خالی باشه تمام اکای روما چورا پاس میکنیم بیتیم بروا ای اکای چور پاس کرده از دیگه کسی اکای شامشد چور اخدد اکای شامشد چور اخدد هولم اکای روما داده دوگیسن میریم 6 هولی مونسا شیپالانگو رقمی 6 اکای شامشد چور اخدد میکنیم رقمی 6 هولی اشترون مرحمت اکو رقمی 6 میگیریم اکای دیشود 6 یا 6 تی سوی بش گیری تای اکای نهی ما گیری تای اکای نهی ما 300 پارتنی خشون اکو هم کسا میریم می پارتن میکفون شیپالانگو بیگیش 1800 رو اکای دیشود خشون اکو 5 رقمی 6 رفتیم درگیر اوشتانی 1800 رو اکای نهی ما رکت میکنیم اکوی کیگیر اکای امین اکای شامشد رکت میکنیم دلچی زنده باشه کدوم ما هم کسا شمالین هر کی ما رو یاد کرد از اون بختدار بود لک میزنیم یکون کساتی اکای دیشوشون بایی خیشو خواهد نو گیرت آدم شکا اکای دیشو ششمه گیر اکا جون اکای دیشو 6 نه همه را گیر تبدیل نگریم تمام 6 اکای دیشو میریم اکای دیشو رکت میکنیم شیده تمام بازار همه قدامون رو گیرم پرابلم نیست اکای دیشو رکت میکنیم 1800 بیگی شد رقم میسه اکای انا گانسی اکای گانسی او شیرنا رقم اکای امین رکت میکنیم اکای امینا پلوش اومده او شدیم
رقم اکای روما شیرپلنگو 800 روپیه دیگه دونا. رقم 4 اکای شمشود راکت میکنیم. رقم 6 راکت میکنیم دلشود. تمام راکت میکنیم اکای شمشود کیوش نکجون. اکای شمشود اکای دلشود راکت میکنیم شیرینار. او میگیم میرا او میگیم زلاگی و او شیرپلنگو بود دوریو پیش دوید. این هر تو شیرینار گل دا اوتا کردیم کفون سر کردیم میریم. گل دا بوله تریزا کس همون نوز کنه خوش میجوز بیزن به پارتون اکای شمشودیون به پارتون شیرینار اکای شمشود اکای نیم من به پارتون کفونه میریم اکوم پارتون شیرینار اکای شمشود اکای دلیشود کجوشن شیرپلنگو اکای شمشود اکای دلیشود ولی اکای گرنس آشی آی کارتون که دواره میریم همیز بیلبان که من درماده ساکه جانو همیز بیلبان که من اکای دلیشود تو کجوش اکا جان اخ چی خیلی ایمو درماده اشون من حیرون میشم بخدو اکای دلیشود کجوش ده بچه اکای عزیز شما اکا جان اکا از خوله‌سه که من بدم خوله‌شم دو رقم بیاره چی کنم اوخی شیرینار دو رقم پرجیز بخدا همین هم میگیرین اوخی چه کنمی اکای دلیشود کجوش اکای دلیشود بوزینگار اوخی بوزی صدروبلی اکا نسته اکا نه برای اوزی برای 300 روبلی اکا دو رقم پرش نیست برای 300 روبلی نمیگیم کارتشم 300 روبلی اوزی برای اکا 100 روبلی نیست نسته کارتر ایسر بکشیم همین اکای که نمیگیم جون تو اگر چی باید خواهی بکشیم بریم دلشی همه هردون دا حیوان ایندا بخدا اوخی و نه چی نه اکا دو رقم پولش نیست چی کنید بکشم بریم وراش دو رقم 5 دو اکای گرن 3 درواره بود اکای امین 1 درواره بود اکای روم 7 درواره بود تمام میریم دلشی دو رقم چی میرم بکنیم خوشه نه نریم 6 4 خوری مونده گیت 6 4 بریم اکا هم دا بود بولی و هم دا پشتری دلشی نکنیم بعد خواهد اکا رو مجون چخلی که اوکی میگیرم اکا نفیدن نمی پارتن شدیدن اونا شورا اکا رقمگیر میرسیم و رقمون خوره بشم موضوع بکن شده نه او میگه شیرپلنگو رقم 6 میگه 6 خوره 7 میگه زنده و شیر اکا شمشود پلش نه اومده بریم او 6 همه کشیم حبرد نه اومد 4 خوری مونده گرد ای بلا 4 اکا شمشود 6 هم بتون تا 1 2 3 کارتر هم باید برای سر کشیدیم شوردیم موقعی بلی اکای شمشود 6 هم بتون تا بجای 4 این نباشم 6 پنج کمی میرین دارشید اکای شمشود دو خالشان قبلیت این صوبتو تا کرگیم بریم اکای شمشود 6 هم بتون دکا و اکای شمشود باید بر کارتر کشیدیم موقعی پل نما کارتر وایرون خد موقع که اکای شمشود 6 هم بتون دیونه اکا رقمی 6 11 رفتیم رقمی 7 10 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 ما چقدر دیگه چه بود آخه نوزه شو داد کردی
بریم 20 اکادمی برای کیزل 21 او شما رقم 1 کی بود اکا امین از سالی کارتو بریم دارش رقم 2 اکا امینجا 1500 او شاشیدن بریم دارش پافتو اکا نیمه پاس اکای شام شد خیلی تو خوشی او گفتی کپونه میشینار پول دوماگی بود بریم دارشی داب نیست بریم اکو شاش پاس خولیای مرحمت اکو شاش پاس اکای کنسل جون شو اکا جون گام بشین بریم یکم در بودی پلاتفرم بخون روز دارم وارا نشد اگر اخم یک زده بریم اد مایل اکای شام شد این مایل اکت اخبت تو منم میگو بوانا میگو اختی نایسایی خود داری کنه که تا چی بود مخکا بریم دالشی تا اکای خوشبخت سعی شده اما سنت بریم تا باید جو باجوش اکو 65 خوله 65 بریم دالشی اکای رو جون رقمی هفت اکای نیمه بزمه که شیدن اکای روم 800 و 700 رو دیگر بریم دالشی اکای نیمه پفتور اکا جون اکای گیسار اکای گیسار رقم 1 100 روبل دیگر بریم دالشی گاب نیست بریم دالشی کی مونده جان اکای مایموخی رقم 4 200 روبل دیگر مکا اکای بویمرود رقم 2 اکای امیتی خود احمد 200 خازور اکا اکای بویمرود رقم 2500 روبل دیگر دونا بریم دالشی اکای شمشود رقم 5 اکای شمشود رقم 5 ای اکادون شد سو خیلی نه اشود سو هم شش رفت اکا اکای شمشود رقم 5 چند پافتی 500 پافتی 400 دیگر دونا بریم دالشی اکای خوشبخت رکت هم میکنیم اکای خوشبخت رقم 3 رکت هم میکنیم اکای خوشبخت چانسی پافت اکا جون اکا بنای سوخی چانسی پافت شدن پلوت نو نویسی که چانسی پافت 300 200 روبل دیگر دونا 4 اختا که 1 2 3 4 5 6 بریم رقم 6 خوله رقم 6 خوله شد اکا نهی من نفهمی شد چون اکا جون ما بریم بله همه جو و جوش دیگه رقم 2 اکای بویمرو 2 6 گرفتای اکای بویمرو 2 6 1500 و 1400 اومد بریم دالشی رقم 2 12 رقم 3 10 رقم 4 11 دو اکا 3 بونا دو بار کشیم رقم 5 21 رقم 6 31 رقم 7 هیچ جان دو خاطر 11 پولی بچه‌ها رو به چش میکنه رقم 1 20 رقم 16 رقم 11 و هیچ جان کنیم ماجون او خارج تو فکر نکنم 16 او 16 رقم 17 تا بورمو داد اما دا بورد بریم اما دا پیشروی میریم اکادون ما برای که اکادون دینانگینا 200 میز بشه نه میره دالشی او میگه میشه پرنگو هم دا بورد بریم هم دا پیشروی زنده و سربلند و خانوباد بشه یا لایکی میزن شده نه یا لایکی یلا دا او تا کردیم که فوتوخونا تا کردیم میریم دالش زنده و اکادون ما هم کسف شدیم هر کی ما رو یاد کرد از اون مقدار بود تو تاونین دوستان رو گم نکنید بریم او شما کارو میگیم انا اکای رو ما شیپان 700 و 600 رو دیگه اکای گیسر شیپان او اکای رقم گیرو میشه خواهی دین نمیدونش پایرو در کجای ما او اکای همین جو شیپان بولو تا گلوستا بخون کهنگینه بگرد شکتی که همه کس قطمت
حتما با پرپوتاتش نکنه اکا جون. بریم. اختنام اکای نمیمد. کنتو دوستانش نیست. حال میخونه شه پلنگو. اکای نمایون 100 اکا جون ما. اکای بویمون 1400 اکا جون 1800 دیگه نه. خطا نگوسته اکای نمیمد جو. اکای شامشو شه پلنگ 300 دیگه نه. اکای خوشبخت 200 دیگه نه. بریم دوست آن باشه که گیر دست دوست یک عروض برخود گیر دیگه بر دوست رقمی 7 11 رقمی 1 12 رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 21 اکنه بولوی سبشونه تخونتون از اگه برنامه اگون کس ندرویا تو 600 منگید اومدی 400 چی داوراد رقم درو علاقه جونی ما 200 نراسی گفتم دیوارم پارتون گاش گفتم اکا کاروچ رقم خواهی گفتم از گفتی به اجرا میکنن رقم پارتون کا گاب داد 200 میشه اکا گاب داد بواری اکا جونی ما وقت میگیرن تو خفنش نفکو برین رقم 6 10 انا اکا جونی ما 21 رقم 5 و 21 او شما رقم 6 رفتیم او اکای گیسارو اوتی اتا کاش موقع هر دو ما داشتم رقم بود کاش میشورن من نفهمم شما راکو برین دالشی بریم همه دا بود بوری و همه دا پشتای شیرین ارزینده و سربلند و شکلانو هر کی ما رو یاد کرد از اونوش بحث دار بود اکای تیجه که جو اوخه شیرین اکی خیلی میشه او دوفی اکا کشیدیم دو فکا برین دالشی شما دیگه شما اکو رقمو خودش هم برین دالشی همه دا بود بوری اکای رو باشه 500 رو دیگر اکای گیسن او اکای رقمی 4 مای موخی او اکای بویمون شیپران از رو 600 رو دیگر اکای شامشو شیپران 800 رو دیگر اکای خوشبخت شیپران 100 رو دیگر رقمی 3 میره دالشی 6 11 رقمی 7 جونون لاو دا جو دور اینچمان 12 رقمی 1 11 رقمی 2 خور بشه که ما 21 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 11 اما اکا کجونه ما بو رقمی 21 اکای بو مو اوش شاکا 200 20 10 توغری میره دالش رقمی 2 همه کسا شده اما چه پاس کردید ها اکای گی سرجون شما کجونه ما زنده و سربالان و شکو همه دا بود بوری و همه دا پیش دوید او مگه شده نه برین دالش زنده و شده نه همه کسا شما کجونه ما دوست اون باشه که گیره دست دوست یک عروض پرستو بگیرن دیگر بردوست برین دالشی بولشی من شده نه زنده و کجونه ما نوم تیری پاییدیم اکا رقم یک خوله مرها اکا بختی و رقم یک کبتون اکای خوشبخت داریم اکای سرجان خوشان اکا جان بریم اکای رو ماشه 500 بود اکا جان میمونتا 400 رو دیگر اکای سرجان خوشان اکا رقم یک تمام اکای بختی و رقم اخیر اکای بختی و یک اکای چور پافتور اکا جان مانی مخی اکای بویبو 1600 بود 2000 روبل دیگر دونم اکای شامشول 800 بود 700 روبل دیگر دونم اکای خوشبخت آل میمونم اکای کی پول پارتوشه پلنگو اکای خوشبخت 300 پارتو 300 میمونم اکا جان ما 100 داشتیم اکای مای مخی رقم چور پافتور شیرنار اکای مای مخی اول اکا جان خوشو فکر کردن در دنیا شیرنار خوشو فکر کردن اکا جان ما داوراد رو نراسی گفتی که از به پارتون تو با رقم میگرفتی گفتی ما در همین جان واپسی پریجوان اکا جان رقم خودشو فرق کنه نبود اکا جان بریم یا کادو نمیرا فکر ما جون اکای بختیار شد پرانجون نه چور اکای ما جون دو نمیرا چور خولی مونده سا چور رقمی چور رقمی چور
4 از صاحب بیشتر نمیگیره. بریم اکای روما 4 همه تمام اکای بختیار 4 داخل میتونه که داخل روما اکای بختیار نه دو دن رفت اکای شالی دو دن رفت وجا اکای بویمرو اکو در رقم تو میشه بختو بازی میخواد شه اکای روما رقمی 7 یک همتون اکای روما 7 یک همتون 300 روبل دونا اکای بختیار تو رقم یکی 4 تامتون 4 اکای 400 من دال شکو بیشه اخی بازی میخواد گیلو شو سر رقمی 3 11 رقمی 4 اکای بختیار 20 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 11 اکاجون رو میدونیم شپلنگو بول رقمی 6 و 22 او شاکای برنود برین دالشی اکاجون ما هیچ ختم اکاجون ما نویستگی تا ورق موندگی اون چوب ختم میکردم اکاجون ما درو ما دیدی کارتا گرفت مینوس کنم اکاجون خیلی اول خوشو فکر اکاجون تا همین خواخ داج پلود میام میگیرت بازی میکردی اکا دامش ختم میکنم میرین او شهر رقمی 6 میگه شهر نشد کارتو شهر زاد رفتم رقمی 7 همه کسا شهر اکاجون ما دوست اون باشه میره دست دوست یک روز وقت میره دیگه بعد دوست ماکو یالاکی میذاره شلپارانگو یالاکی زنده و سربلند و خوناباد بشین هم در بود دوری و هم در پشاوی نه تو میشه نه دوست اون باشه که گیره دست دوست یک روز وقت خود گیره دیگه بعد دوست میرین دالش انا که شیرین ها که باشین رقمی 607 میره رقم بولبول باشه چاکا رقم رو مجموع خیلی درخت داره که جا 7 تا 8 شیرین ها میرین دالشین آن اکیل شیرین اکیل روما 7 تا 8 100 روبل دیگه دونا اکیل بخشا شیرپارانجان بختیار 300 روبل دیگه دونا اکیل همه اکیل بختیار 400 پاوت میتونه سو بریم اکیل بولمول اکاجون 2400 روبل دیگه دونا اکیل شمشون 600 روبل دیگه دونا اکیل شباق 200 روبل دیگه دونا بریم او اکیل بختیار 300 روبل دیگه میرین دالش کشینا هم در بود دوری و هم در پشاوی رقمی 7 32 رقمی 1 21 رقمی 2 31 رقمی 3 10 رقمی 4 20 30 رقمی 5 22 رقمی 6 شیرپارانگو 20 رقمی 7 رقم 32 شای رقمی 1 رفتیم اکو هم در بود بوری و هم در پشروی زنده و سربلند و خاناباد بشن شیرین تو در این خانه مبارک شای لبگرجه بگرد لبگرده رقمی 7 میره در رقمی او شاکر و جون میره مکو یالاکی میره شیرین یالاکی میره میره دلش زنده و سربلند و خاناباد بشن تو در این خانه مبارک شای جبو کدیلا بگرد جبو کدیلا او شاکر جون منو بگه او شاشون میرین دالش رقمی 1 زنده باشه شیرین گل برام از زمین هیچ عجب گلی نازنین هیچ که وارد تو بر بول برام در زمین اکای ماجو شیپان 500 روبل دیگه اکای بختیار 200 روبل دیگه اکای بویمرو شیپان 2200 روبل دیگه اکای شامشوجون 500 روبل دیگه اکای شیپان 100 روبل دیگه میرین دالش سه بالوز نکو رقمی 1 2 صدیم رقمی 2 دسی رقمی 3 رای سه تا بالای او رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 12 ای رقمی 3 او شواکر رقمی 4 میرین دلشی او شواکر میگه او جون شواکر ای جابو کدیلا بکنی جابو کدیلا ای ما 6 تا بدون سای دولی پشتا ای جابو کدیلا بکنی جابو کدیلا ای فولای آزم نوید تاج مرا پشتا ای جابو کدیلا بکنی جابو کدیلا جابو کدیلا بکنی جابو کدیلا بکنی جابو کدیلا بکنی جابو کدیلا میره شهر زنده و سربلند و خاناباد و شیرپارانگو هر کی ما رو یاد کرد از آنش برخوردار بود تا توانیم دوستان گونه پیشویان زنده و سربلند و خاناباد باشین هم در بول دوری و هم در پشتری تو اکای یالاکی بزنید که چیکار میشه میریم اکای رو ماجون شیرپاران 300 روبل دیگه اکای بخش شیرپاران 100 روبل دیگه
اکای بویمرو شیپان 2000 دیگر اکای شمشاد 400 دیگر اکای خوشبخت شیپان 600 دیگر بریم دالشی رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 21 انا کدوم 21 21 21 بگو 21 او چهار تا رقم دیوارش نگیتی 200 رو سوبر رقم مرحمت 4 رقم ورق کشیدن اکو 4 رقم ورچه کنه شیپالانگو 200 رفتیم تو اکوی برادرو رفتی رقمی 4 6 7 3 کی میدونه اکو سوبر رقمو اکای بویمرو 200 رو واردای اکای شمشو 5 رو واردای اکای بویمرو 2 اکای شمشو 5 میریم رقم 1 اکای رو ماجون پاس کی میدونه رقم میریم رقم 5 کارتا بکشیم اکای رو ما 1000 او شاد زگی میریم یک لایک زنتون چی یک لایک زنتون چی یک لایک زنتون اون لبیدم دانا بسکن باش شواک برو بگیم زنده و سربلند شما باش شکارو دوست هم باش بگیر از دست دوست یک عروس بخشی که دیگری بردوست زنده باشه شده هر کی ما را یاد کرد از اون رفتار بود تا توانیم دوستان گم نکنید دوستان مهربان گم نکنید در جهان به دوست بودن مشکلاتان شده کسان را گم نکنید بریم دالشی رقم 5 کارتر میکنید 4 نشان داد رفتیم دالشی هم دا برد بوری و هم مدد پیش قیتان نخواهانه بریم دالشی هم اکای بویمرو شاید پلان اختیمونه 1800 روبل دیگر اکای شدی شیپان است اکای شمشود شیپان است 200 روبل دیگر اکای رو مجوخت 100 روبل دیگر اکای ما میره در اکو ساخته گل تریزا من سایمون نوست خوش میجوش به درختیم 5 20 6 11 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 11 رقمی 4 با 21 هی 21 21 پری اکاجون ما برای 600 روبلی مرحمت اکوی برادرو بوشم میدونه برای 600 روبلی میریم اکاجونو برای 600 روبلی دو رقمی 4 دو نشان دو رقمی 3 میریم 600 کی بده شروع نه اکای بویمرو 6 میگم درو اکای بویمرو 6 درو وارد میریم سه دوباره پاس میریم دالشی اکای شام شد 5 پاس وارد چوری هم خوری ممکنه برای روز این روزی برای ما نبوده این روز هم رقم فقط برای خولیا میریم اکای بویمرو هیچ کنه نداره که بدرو رو دیونه اکای رو ما میدونه اکاجون اکای رو ماجون میدونه اکا افکار اکای رو ما نمیدونه هیچ کنه درشون میریم اکای بویمرو بدرو اکا هیچ کنه چیکار کی روز گانده اکای رو ما برای خولی میشه اکای بویمرو بدرو اکاجون من دارش هم دا بود بوری و همه کشوری میرن دارش زنده و سربلند باشین اکای بویمرو جواب تکبیر رقم تو دوباره اکاجون دیم رقم تبدیل رو گیره اکا میرن دو نشون دار رقم سه میرین اکای بویمرو جون جواب تکبیر نیمه التماس ای بچه اکا بنه تو تکبیر 4 2 4 2 4 2 1 2 3 4 5 6 7 8 9 10 اونم افرا پیش که اکاجون میرین رقم 4 20 2
20. با اصحاب بکشه برای 500 بزن 600 بزن. های رقم دو بکشه یک بزن. 100 بکشه یک کشتن اینا. همین دو رقم هی به تابع دا ایش 20 بشه هم 20 بشه. 10 بشه 10 بشه. 11 بشه 11 بشه. میریم. همه کسا شاید نو دوستانی مهربان رو گم کنید میریم. همه که رقم دو 4 بود. 2 4 بود. 2 4 بود رفتیم. 1 2 3 4 5 6 7 8 9 15 16 1 2 3 4 5 6 15 500 من 600 گفتم 500 میریم رقم 2 22 4 10 1000 باشه رقمی دارم میگم رقم 3 میریم شما آمده این دوستانی مهربانم شما آمده میریم زنده باشه شروع همه دا بور بوره همه دا کشوری رقم دیره آش شامگی میریم درشی زدگی دا آش نزدگی دا یون باش میریم زدگی دا آش نزدگی دا یون باش میریم درشی زنده باشه کرما گلی تریزه رزه کس همه ناز کنم خوش می باش بریزه ای اون میگه میریم درشی همه که رقمی دو زد میریم رقمی اکل رو ماشه پلنجا صد من پرتو اکل بختیار اومشه اکل بولمرود 2600 اون اکل جون 1800 داشتی انا اکل شامشو 100 روبل دیگه اون اکل شوخ شه پلن 500 روبل دیگه اون میره دالشی اصلا لیسه یو زده رقمی 4 20 5 10 رقمی 6 10 رقمی 7 22 رقمی 1 11 رقمی 2 22 آخرین وقت بود دارم نشد میریم اکو برادرو مرحمت 300 روبلی رفتیم 7 رقمی 2 برای کراتیم شده ما برای میدونیم و کجانوی ما برای که رقمی 7 رقمی 2 میریم برادرو 300 روبلی 5 دومت 4 دومت اکل شمشد 5 اکل بختیار 4 اکو رکت بکنیم اکل بختیار اوی اکل شمشد 200 پرتویم میریم رقم 1 3 6 سوی boş اکل بولموش او اکل بهادر خوش اکل بولمور رقم 6 میریم اکل خوشبخت سر پاس بکن اکل خوشبخت یک پاس شده میریم اکل خوشبخت سر پاس بکن اکل جون نگیرن گاب نیست اکل بهادر نگیرن گاب نیست اکل بهادر رقم 3 میریم رقم 1 خالی مون اکل بهادر رکت میکنیم 3 اکل دوباره میریم اکل بهادر رکت میکنیم 1 خالی ها یک خالی است بریم در اگر او شاه 1500 او میگه میره شده شما در کوهان و کسق شما شده دوستانی مهربان تا توانه سرانجام شوید ای جان نامه بهار شده است که کمی هایی شما در کوهان و کسق شما زنده و شده دوست اون باشد که گیرد دست دوست یک عروض بر خود گیرد دیگر بر دوست میره در شکوه و کسق شما شپرنگو زنده و سربلند باشین ای نرکن میشه نه دوستانی مهربان داشتون نکنید همه که شعر نرکن باشه رقم 7 نشون رقم 2 میریم یک خالی ایو شیبا رو دو معلومان دوستان میریم 1 2 3 حالا که شپرنگو اکل شمشد رکت هم میکنیم اکل بختیارو 500 پاوی 200 دیگر دونا اکل بولمرو 2600 و 2300 دونا اکل میریم رقم 3 اکل بهادر اکل شمشد رکت هم میکنیم اکل شمشد از 300 رو دیگر شونا میریم درش اکمال را چند رفته هی لالا میگه بریم اکل بهادر 800 رو دیگر شونا اکل بهادر اومدی 1107 800 رو دیگر دونا
Akay Bohodur 800 روبل دیگه داری دست ما میره میکافون شیر پلنگو akay شانسو خیلی 300 دیگه داری شینا زدگی را اوش شیر پلنگو 1800 روبل هم در بود گوری و هم مدت پیش رای شینا هم کسا شما دین گلی تریزا کسا همون نوست خوش می میکافون شیر نه آمد akay Bohodur جو رقمی سه دواره 800 دیگه داری من خزرگاه او شام از یادا به امور شام دی امور جات دیگه برو شام رفتیم رقم 2 12 3 20 4 12 5 30 6 22 رقمی 7 10 رقم 5 او شواکه می داشت رقم اکای با اکای شامشوش اکای رمجو پاتوش شدن میریم اکو هم اکثر شده شد سرمان تمام اکای شوان سه وجود پاتوش شد میریم دارشی o davara pas میشه فقط جو میریم دارشی میریم 5000 میریم رقم 6 پاتو یک پاس میریم اکای Bohodur رقم یک میگیره کجا شما در حال اکثر شو اکای Bohodur رقم یک میگیره که بتیم بود 5000 میریم رقم 6 خلاص یک خوله اکای Bohodur بتیم لکه هم اکثر شو شده زنده و شکل ما هم اکای Bohodur یک اختار میریم دالش هم در بود دوری هم در پیشروی اکای شامشو او شاگرد میریم دالش زنده و سربلند ماشین شده نه گلی تریزا کس همون نصف 6 22 بود 5 30 بود اکای Bohodur 6 30 بود 5 30 بود کو نه با افرا خفا میکنیم میبینیم بازار نور سیاه 5 30 بود نیم اکای رمجون شیرپلان مات 200 روبل 100 روز بکجون اکای Bohodur شیرپلان اکای بختیو شیرپلان 100 روبل دیگر اکای Bohodur رقم یک اکجون 800 و 700 روبل دیگر اکای Bohodur 2100 روبل دیگر اکای شامشو 300 و 3500 دی 1800 1700 روبل دیگر اکای خوشبخت شیرپلان 400 روبل دیگر میرین دالشی هم در بود بوری و هم در پیش روی شیرپلنگو زنده و شین میریم اکو لایک کذایی میکنیم میریم دالشی انا کرافه رقمی 6 22 رقمی 7 10 رقمی 1 11 رقمی 2 1500 رقمی 1 خوله بود رقمی 3 10 رقمی 4 2700 میگه 10 رقمی 5 12 رقمی 6 او شوی رقمی 7 میریم دالشی بود بوری و پیش روی او میگه میریم رقم 1 خوله بود که شامشو جون زنده باشه که ما دوست هم بود من اوش نکی چه کجون ما اکا 4 گل گرم داخل بختیار جون رقم 6 زن رقمی 7 زنده باشه کجون ما همه در بود بوری و همه در پیش روی یا لایک میزنیم دالشی گل برام از زمین هی اچا گل نازنین اکای بختیار در کدید که گل در بالای زمین است گل از زمین کان داشت نه دالشی 4 گلی نکا او اکای Bohodur جون زنده باشه که شما شیرنا نارد بینم اکای زنده باشه اکای روما شیرپلنگو 100 روبل دیگر اکای بختیار جون او دیگر اکای Bohodur 600 روبل دیگر میریم اکای Bohodur شیرپلنگو 2500 روبل دیگر کارت زد اکای شامشون 1600 روبل دیگر اما اکای خوشبخت 300 روبل دیگر اکای روشا همه اکای بختیار پاس رفت او 7 30 1 22 به اکای بختیار خیلیشون خداقی 2 22 3 20 4 20 13 5 20 6 22 رقمی هم او شاکر روما میرسی اکای بختیار جون خوشان کجون ما
1000 اما آمد بازی کرد دبر موندشه فقط زنده باشه رقم 4 خوله اکو مرحمت شده اکو رقم گی رقم 4 خولی یای برین درش زنده و سربلند و خانوابا بشین تو در این خانه مبارک شما برین لبگریجه بگردی لبگردی لو برین 7000 میرم رقم یک اکو رقم گی 4 خوله مرحمت زنده و سربلند و خانواباد بشین توی در این خانه مبارک شد برین درش رقم یک زنده باشه که ما همه کسا که شما اون میگه میریم گلت تریزا اکای رو مجموع شیپان انجام میمتا 600 روی دیگر 100 روی اکای بهدور اکای بختور پاس کردن اکای بهدور 500 روی دیگر اکای بهدور 2300 روی دیگر اکای شامشون 1500 روی دیگر اکای خوشبخت شیپان 200 روی دیگر او نارد اکای بهدور ناری دا که رقم یک 31 رقم 2 22 رقم 3 10 رقم 4 11 رقم 5 31 رقم 6 21 رقم 7 20 اکادیون ما وارش مرحمت 300 روبلی بریم اکوی برادر رو رفتیم اکادیون وارا میدونیم 300 رفتیم برادر شده رقم 1 رقم 5 یک نشون در رقم 2 میریم برادر رو مرحمت رفتیم درشی وارا میدونیم 300 سویبو رقم میریم میدونیم اکادیون وارا میدونیم شروع دار او اکای خوشبخت 3 درو آردن اکای خوشبخت 3 اکای بویمون رقم 2 بریم رقم 7 6 4 3 boş بریم اکای رو مجا 7 تا پاس میگی شینا اکای رو ما 7 تا پاس میگی اکای بویمون 6 پاس میکنی پاس میگی بکشیم بریم شینا اکای رو مجا 7 تا درو آردن افیرا پیش که شینا رقم 6 4 خولی مون یه روز فقط دوارا رقم خولی مون نیست وقت لوبو رقم لوبو برا خولی مون نیست بریم جنا یک پنجم رقم 2 میکشیم 6 4 خولی اکای بویمون 6 درو آردن 4 خولی مون او شاید لگه میگه 1500 رو دیگه او میگه شیپالانگو تا گل تیزه اومد اکای فرانک اومد اکای شمشو چورا گیفته 1800 پیش نما میرین زلگه او شاید 1800 رو همه دا بور دوری و همه دا پیشتری این نار کنو شده گل افتماد میکنه تخ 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 گل برم از زمین هی عجب گلش شب نیست هی عجب گلی نازنین هی دید که وزد هواز بین هی بوز درمد بر زمین گلی افتماد هی افتماد کنه تخ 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 میریم اکای خوشبخت شیپالان اکای اونا کبیر مکوش او رقم میده اکای بویمو 26 اکای بویمو 1700 اکای روماجون شیپالان 300 اکای شامشو شیپالان 1200 میمونتون میریم دلش دادگه او شا 1800 هست رقمی 2 21 3 20 4 20 5 21 6 21 7 10 3 تا 10 او 1 20 اکا اوش رقمی 7 میرین درش ترینکش دا رقمی 3 و 4 دوازی پرستای خولیش اگر میرین رقمی 3 و 4 خولیش چی میرین درشی او میگه میرین رقمی 7 اوش میگه شده زنده و سربلند و خانواباد باشین توی در این خانه مبارک شود میریم اکا افیر فهمیده او میگه اکای رو مجان اوش میگیم اکای رو من اوش میگیم 7 زد میرین رقم 1 زنده و سربلند باشه اما دا بود دوری
رقم 3 و 4 خالی است. روی اکر رو مجموع او شاهزیده باشید. میریم اکون میرسیم می یک ادامه دعوت کنیم که بخدا هیچ تایی گپ شدید هم ما رقم خالی امروز میریم یا توزانه است که یا جبالو کنیم و بریم ادامه سرکب اکون میرسیم 3 و 4 خالی است. میریم اکایی اکر رو مجموع میرسیم رقم یک اختر که 7 اختر که جان 300 توشتی 2000 او اکر کارتا دوازی میریم دالش اکایی گلمرو رقم 2 و 6 اکر 1700 و 1500 میریم دالش یه سه ادامه دارم اکر شمشود رقم 5 اکر شمشود رقم 5 1200 و 1200 روزگر میریم دالش اکر بهادور رقم 1 400 روزگر اکر جان اکر شکایت سکر فرق بچودا گلت برآمد از زمین هی عجب گلی نازنین دید که از هوا باز برآمد بر زمین میریم دالشی میدونم اکو رقمه میگن 2 و 3 2 و 3 اکو 2 و 3 خوله مرحمه شیرینه کو اکو بدون کوچیکا بشه شیرینه میدونم اکو 2 و 3 خولی یای گلت گلی автомат کنم تق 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 3 و 4 3 و 4 خولی مونده سر شیر پلنگو 3 4 это называется по-русски по-английски номер 5 4 میریم اکو جانو 2 و 4 3 و 4 3 و 4 میدونم اکو رقمه میگن بوزه سر میکن شیرینه تمام 3 و 4 خولیه همین اکو علیش اکا ایشن 3 گیرتا تمام 2 و 4 اکا بولمرو اکا ایشن 3 اکا رقم میکن شیرینه اکا ایشن رقم 3 اکا جو رقم میکنیم رقم 6 خولی من تو کنید 4 گیر تا اکا جون بیاز اکا رو اکا من 4 گیر تا 6 خولی اکا 6 هم دو تا جون 4 علیش کردیم 6 اکا 6 رقم 6 خولیه اکا 6 رقم 6 افیرا پیش کنه شیرینه شش نه باشم یه در چگنی اکو رقم 6 من خولیه اکای بولمور اکا تم کشیدن تمام اکای شهجان خواهد رو خور میشه میرین شیر پلنگو میدونم رقم 6 خولی یای اکای بعد اکای شب و عیبی رقم عیبی دست اگر دست نمیشه 7 رقم تو هست نمیزن رقم فقط برای کلام میگیرم 1800 استغفرالله آن اکای بولمور جون 2300 داشتی در رقم داور دارده 1700 در رقم دوازون 1500 اکا جون میریم بگی تمام بگیم رکت هم اکا جون میریم اکای شهر رکت هم میکنیم اکای شهر اکای رو خولی بدم پرشیم اکای شهر رکت هم میکنیم اکای ایش 500 500 400 رو دیگه شما میریم اومد اکای شهر جون ما بردم میگیم رکت هم میکنیم زدی پلوس بزنیم مینوس میریم دلشی همه دا برد بولی و همه دا پیش روی خواهانیم میریم دلشی رقم 1 20 گام رقم 2 23 رقم 3 21 رقم 4 31 رقم 5 10 رقم 6 20 رقم 7 21 رقم 4 و 6 رقم 5 میریم دلشی همه دا برد بوری و همه دا پشتایی شده زنده و سربالا باشه اکای شهردون بجوین که جوشی شده خواهن زن رقم رقم 6 شده زنده و سربالا باشین همه کسات شده دوست اون باشه که گیر دست 14 رقم 5 میریم اکای شهر که جوشی رقم که شده رقم 5 میریم اکای برگود او شامگیم
اکر ایشون زنده باشه اکر شما شنم اکر ایشون او شاه همار بله بله من رقمی 5 اکر سرجیخ شما اکر جون اکر سرجیخ نه همه خوری با پرش اکر جون ناز بشه اکر روما 1900 روبل اکر بویمرود شید پلنگ 1900 روبل دیگر اکر شمشود 1100 اکر جون 1000 او دیگر اکر بخار شید پلنگ رقمی اکر بودو جون 300 روبل دیگر اکر ایشون یکم و چکروتا اکر ایشون 300 روبل دیگر اکر شاه دین خود میره 300 روبل دیگر نمیکنه اکر رو تا پاکستان دائم نوروز ویربان که پلا پاک کردیم مقصد تیار بسته 5 21 اکر شاه رقم 6 31 رقم 7 20 رقم 1 21 رقم 2 21 رقم 3 22 رقم 4 20 رقم 6 او شاه رقم 1 شاه میگیم شما اکو هم اکثر شما که یا لایک میذارید دالچی زنده و سربلند و خانوار شوین اکوی به اکر رو تا جو خود پاک شفاهی تیار بسته نوشیگی اکر رو تا برک گوشم خدا بگیرد هر روز سیاش تنها میکنی سوزی خوبی اگر به شما خودتان آدم نویدی که اکر خود بیربان میذاری چوی کنی سوزی خوبی اکر 7 گولی گاب نیست رقم 7 ببین اکر مجموع زدگی او شاشره دار زدگی او شاه زدگی دار یوم باشا همه دا بود بوری شگیر الو اکر جون اکر رو ما 1800 شیدن اکر بویمرود 1700 شیدن اکر شمشود 900 شیدن اکر بخت انا بودو 200 شیدن اکر ایشون 200 شیدن اکر شاه 300 و 800 گرم با چو اکر رو ما جون اکر رو با چو شیدن اکر رو ما جون جواب تشیدن بریم رقمی 7 12 رقمی 1 11 رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 20 اکر رو وقت باشه سازم 21 رقم 5 با 21 او شاشه پالا میمونه رقمی 6 بود ورو پیش هست اکر رو ما توز کرد تو کسی نه ها این تجکر تو زدمه اکر تجکر سوزی خوبه باشه سلامت تو سوزم تیجه سوز یا 15 رقمی 6 شما در کوها مقصد شما زنده و شیدن دوست ما باشه که یه دست دوست هست هر روز باشه دیگه بعدوز من رقم 6 رقم رقمی 7 همه تا بود ورو همه دا اشتهای شیدن زنده و شکرون ما bu kalmasa kaçar mısın? Akay Roma şerpanı 1700 Akay Boymurud 1500 Akay Şah Akay Pan Akay Şemsuddin 1400 Akay Bahadur 100 Akay Eşin 100 Akay Şah 700 هم اکثر شما اکدون ما یا لایکی مزن رقمی 6 11 رقمی 7 20 او اکای محمد شما اکدون 22 اکدون رقم خونه زکمه شاکت 10 رقمی 3 21 رقمی 4 صبر مکمه شاکدون ما 21 رقمی 5 10 اکدون بور رقمی 1 اکای بردو و شما رقمی 2 شما در کوها مکتب شما شیطانند و زنده و سربلند و خانمو بشید توی در این خانه مبارک شما او مگه میدیم یک زن به رقم 2
همه کسک شما شده دوستانی مهربان رو اومد اکای رو تا رقم 11 رفت رقم 2 زنده باشه شده نه همه که شده پلنگو که باشه رقم اکای با دو جون او میگن شده نه اکای با دو جون او میگن شده پلنگ اوش شده نه زرگیو دا اوش نه زرگیو دا یون باش نتیگه بروش اکای رو مجون 1600 اکای بویمون شده پلنگ 1300 اکای شمشون 1300 اکای بختیو شده پلنگ اکای بودو شده پلنگ 1600 اکای ایشنجون او اکای شاه شده پلنگ 600 برین دلشی رقم 2 22 رقم 3 21 رقم 4 10 رقم 5 11 رقم 6 11 رقم 7 10 رقم 1 11 اکادون بو رقم 2 رقم 3 2 کیا 2 2 2 2 2 اکاد بویمروز او شاکو یا لکی شاکو چیگم بشه شینا شما اکو هم اکثر شما هر کی ما رو یاد کرد سپاس اکاد ایشونجون شما در اکان سطح هزار احمد اومدی بودی کردی بود ابار ما بودی خیر افتاده خواهی ها شایک بیلیارد مرین اکای تجرکه اکان سیمگید اکاد اولی اکای شاه اولی بیس او چند خطی اکاد جمعی ما اکای تجرکه اکان سیمگیدی تمام تجرکه اکان سیمگیدی سه اکاد من درشی اکای محمد افزاد او چه باید اما اکای خطی شنه اوز اکای سعید بودم موشه خطی اکاد جمع من درشی بیس اکاد جمعی رقم دو آدمای درون رقم داریم بود چه رقم گیرین بیش همه اکای محمد افزاد بیش شنن اکای رو مجور 1500 روبل اکای بویمون 1700 روبل دیگر اکای شام اکای پا اکادون 1200 دیگر اکای پخت بودجون 500 دیگر اکای ایشون شیفانجون خشم اکای تجکی رقم 3 400 روبل دیگر اکای شاه 500 روبل دیگر من دالشی اکادون رقم 3 12 رقم 4 21 رقم 5 20 رقم 6 21 رقم 7 21 رقم 1 21 رقم 2 سه دام او شاتا اکای بویمون رقص کنید با هم یا رقص کنید با هم گیم برین داشتی دو دا او شاه رقم سرات شده زنده و سربلند و شده گل افتمان تا زنده و سربلند و تمام شده دوست آن باشه گیر دست دوست آن باشه گیر دست دوست یک آرز برخود گیر بعد سه گل گابی اکوی که هزار رو کسی میگن کیه بودم میگن کی چانس پول پارتو کار خاکم بسخواد چی کم هستون دو زده رقم 3 4 5 6 نه 7 گلی سوخن که اکادمی ما سوخنان تو راکتا این اکا سوخنان تو راکتا اکای رو 1400 روبل اکای ما مسئول مگه شنا اومدم اکای بویمون 1700 شکریم 2100 روبل دیگر اکای شمشون شیپان 1100 روبل دیگر اکای بودو شیپان 400 روبل دیگر اکای تجکی شیپان 200 روبل دیگر تو 300 روبل دیگر اکای شاه شیپان 400 روبل دیگر اکای محمد اسود پودم اگه رقمی 3 200 رقمی 4 11 رقمی 5 21 رقمی 6 10 رقمی 7 10 رقمی 1 اکای میزوف شما رقم 22 رقمی 2 11 رقم 1 و شما رقم درفتیم توی یک پاک همیزو دخته آوردستیم شگفت توی اکای میزو دخته آوردستیم بینید شوز یا حالا شرکت های بازی میکنی ملمه نشید صاحبی خونه در ماشین 4-5 تا لکسوس گلی بگیر همین خچی را خودش عبور میتونی که صدا کنش اکای میزو ترینکه و خدمات کمار شده میری دلشی اکای رو ادامه اینا تربیه که حسابه صاحبی چی بشن
یعنی همه برد دوره همه پشتری شده زنده باشه شد پلنگو اکای رو 1400 داشته که 1300 روبل دیگر اکای بویمرو جون 2100 1900 روبل دیگر ای نره اکای شمشو شد پلنجون 900 روبل دیگر اکای بهادور شد پلنجون 900 روبل دیگر 400 تجکی اکای 200 روبل دیگر اکای شاه 300 روبل دیگر گل ترزا او میگن ترزا بره در رقمی 2 12 رقمی 3 20 گل دابول ساموسا پرنسان هم یک موسا رقمی 4 20 اکای رو جون پرنسان بود هم خیلی بنشا رقمی 5 20 رقمی 6 22 گل دابول ساموسا پرنسان چوب یک موسا رقمی 7 11 رقمی 1 10 رقمی اوشا رقمی 6 رقمی 7 او مگه شیرین زنده باشه خجون ما دوست اون باشه که گیره دست دوست ای دوست اون باشه که گیره دست دوست یک عروض واسه گیره دیگه بر دوست انا ها هنر فقط دوست و خودش شما بالا یا فاید نشدن خبر شما در خونه ما هم کسا شونه زنده و سربلند خانم ما بشین تو در این خانم مبارک شد رفتین دلشی انا اکای رو مجون شیطان 1200 روبل دیگر اکای بویمرو 700 روبل دیگر اکای شام انا شام شجون 800 روبل دیگر اکای 5 اکای بهادور 800 روبل دیگر اکای تجکی 100 روبل دیگر اکای شاه 800 روبل دیگر سه روز میخیزشم 7 22 1 10 2 10 3 10 4 خواه 11 5 20 رقم 6 22 اکادون مرحمت وارم بدونیم 300 روبل رفتیم صحیبو رقم وارم بدونیم شد پلنگو وارمش در رقم 7 رقم 6 7 نشون در رقم 1 میرین 300 کو اکای تجکی 3 رو آرده میرین اکای تجکی 3 برین صحیبو رقمو 5 2 4 1 اکای بهادور او کیو شدی اکای شام شد 5 اکای سیس اکای شام شد 5 اکای بویمرو 2 4 کدام شد اکای بویمرو اکای بویمرو اکای بهادور همجا شدن اکای بویمرو 4 افیرا پیش میکن شیرین اکای بویمرو 4 1 2 اکای بهادور همجا هست که دو خوله یک هم خوله دوال اکای برادر مرحمت 300 روبل رفتیم او میگن رقم 1 2 رقم 1 رقم 2 اکای روما درا گرفت های یک دواره خولیمون یک دواره خولیمون اکای بهادور همجا اکای بهادور او ای بچه ای چش نرسه ای اکای تیگر یک اخدد ای اکای سوزی خوبی سلامت تو سوز تین یه بچه زینده اکای تیگر خیلی موکا سلام بده و جای شما باید سمار سمت خلو اکای سمت شما کجا و اکای همه پرس وارد 300 بود اکای تیگر جون یک اخته 300 بود همه پرس کجا خوش 1800 اکای تیگر رقم یک اخده شده 300 پرتین که این اما ای boş اکای تیگر جون خاطر گپ بسورای رقم یک اخته رقم کوزا کرد اکای تیگر یک اکای روما رقمی 2 رقم 3 اکای تجکی شیرپلن نونتا 300 روبل دیگر رقم 5 اکای شام شد 500 روبل دیگر رقم 4 اکای بویمرو 1400 روبل دیگر رقم 1 اکای تیگر اکای روما جون شیرپلن 900 روبل دیگر بریم یه اکای تیگر موز بگیم بچه تمام گپ نیست به کافونه رو به اکای تیگر جون کافونه میشه پارتی بریم اکا 2 3 5 اوکی بدای خیلی میریم زدگیر او شاشه پلنگو هم آدم برد بوله و هم آدم پشتر میریم رقم 1 اکای تیگر میکافونه همه جا شیدن اکای تیگر همه جا میکافونه رفتیم 1
21 2 22 3 20 4 10 5 20 6 20 7 20 رقم 2 شاه رقم 3 2 3 5 اوکی شکن او شاکای رو ما میدیم دارشه زنده باشه شیرنا هم کسا شاکا او اکای تیگی داو شبون تا شیرنا اکای سمات خلو داو چبون تا کنه باشه خود هم کسا شیرنا دو زال میدیم رقم 3 حالا او شاکا رو بگیم زنده و سربلند باشه بشینی میریم اکادون میاد شوگی داد شش شوگی نه تا کنه پلنگو همون شوگی همه شویم 5 میتاک یا به اکادون اکادون ما اوزه شوگی داد شوگی اکای تیگی دونش داد باشه تو چند کشو بوزن کنه که تری باشه اون کاری یا شوگی تا کاری برای ها کانال ناو شدن یا شوگی تا کاری شوگی کلینتا خوشو کروشون افتاد تری فهمیدی خویوهشون چه شوگی گرانات هایی ساقیره تست نیست اکادون او شوگی داد بزن اکای رو ماجو بنز بیاد کرو تا افتاد دایسان میگه اکای گفتم میگیرم چی اکای رو ماجو رقمی ها 900 شکا 1900 شکا ای 900 جمع 1300 چون کنم اکای رو ماجو 900 جمع 1300 2200 اکادون 2100 روبل دیگه اون اکای رو ما بریم اکای بوی مرود اکادون ما اکای بوی مرود رقمی 2 رقمی 4 اکادون 1400 بود 1200 بریم دارشی اکای شام شد اکای شام شد اکای 5 اکادون 400 روبل دیگه اون اکا بریم دارشی اکای بو دور اکامی 1 800 دوری 700 دیگه اون اکا بریم دارشی اکای تجکی اکا 300 داشتی رقمی 3 اخیتا او اکا 502 800 700 روبل دیگه اون کارتا دبوزی انا میره دارشی اکای شاه رقمی 6 اکاجون اختمون 700 روبل دیگه بریم شیطانگو اکای روما اکای بوی مرود اکای شمشو اکای بهدور ایشی گمشه بخدا قطعیست ایش اکای تجکی ایش اکای شاه اکای سایجو شوگی داشتونگی اوزی گفتم کراتون نابات و نابات که اوترده نابات اکای سایتیجی ای اکای محمد یا اکای نی اکای محمد نظیر کو دیمودان اکای سلام علیکم کانک پارتا میره توی شیطان رقم رقم 3 کدوم میزان اوشک جون شرف رقم 3 20 اکای سایجون چی خیلی اکای فیدیا سلام علیکم ها پیرخه میره رقم 4 22 ای انا ها چی کلکولیشن شیر پلنگو رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 20 او اکای تیگر جون 300 خود پافته که رقم 7 20 اومده رقم 7 شما دارین شیر پلنگو رقم 1 20 رقم 2 11 شیر پلنگو بردی رقم 4 اکر اوشا میگیم با 20 زده کرش افتامات میرین دالشی او میگیم اینا بینات عقل درمونن نداری خب ما ترا چی بگم خیر میرین شیر پلنگو دالشی کدوم میزنه اوشک جون شوا او میگیم دو نرا خوشم ای اکای کی شاردوس اکا اسنامت کانال نمیش کوگیده ای الحمدلله میرین شیر پلنگو رقم 4 اوشا میگیم اکر او بو شوگیر چیزکو اوای دو اکای کی فیدیا بو ما شوگیر سیدیم اکای شوگیر صوت کرده میرین یک پاس اکای باوجو جون یک پاس کجا اکای باور اگه سولورا او چند گفتم 700 با چیه این اکای بودو حساب یه قانون اول چی نمود مثل خطایی برای همون 700 اکای باوجو جون یک پاس تمام اکای کی اکای سایجون نابود خطا که رقم یک اکای اختر رکت هم میکنیم میرین شیر پلنگو رقم یک اکای اختر میرین اکای محمد رسول آن اکای کجا ما نابود خود صاف شد نابود اکای سعید دکتر نابود خطر تمام اکای ما میرین داشت اکای محمد رسول جون اکای ما نابود خطر کوزی بریم دانش رقم 5 شیر پلنگو 5 میکنه قسمت صبر میکنیم موزی
او خودش میبینه رقم 4 با شوا میگیم شیپالانگو آنا ها گلا دا او تا کردیم کافون کافون سر کردیم اکای رو ماشین نه نکجم آخر نمونه 2000 او رقمی 7 اکای بویمرو شیپالانجو رقمی 4 دکه زده آخر دکه میمونه 1600 دیگر اکای آنا رقمی 5 اکای آخر میمونه 300 روبل اکای بهادر جان چوکنم اکا پاس میکنی تمام اکای بهادر جان بنویس اکا در واتساپ اکا تمام اکا گپت قبول اکای با حضور شیپالان 700 روبل اکا داده سیمو دوری این نارد بینیم اکا کرد افتماده میریم اکای سعید جان شیر نه راکت هم میکنیم رقم 1 اکا اخته میریم اکای تیگ رقم 3 اکا جمع اخته میمونه 600 روبل میمونه اکای رقم 6 اخته میمونه 600 روبل بالا اکا همه دا بربوری همه دا پیشروی همه دا کیروش مفتمان میره رقم 5 20 اومده رقم 6 20 اومده ای اومده اکای سعید جان 100 دیگه داری میریم رقم 7 20 اومده آن که رقم 1 میبینیم رقم 1 10 اومده اکای محمد جان 90 خطه که رقم 2 12 اومده رقم 3 ای 20 اومده کنی میریم دارچه رقم 4 21 برادرای عزیز بردی رقم 3 اکر اوشا میگیم 3 بر 3 زده میریم دارچه ای اکای گانس سوز خوبی اکا اکا نمازخونی رفتگی حوز میبیم اکای گانس تیر شما دی اکای محمد رسول جان زیغ نمیشه اکا جانی ما اکش نمو شوگیر گفته که یکم اکای ساید بود اکای هوای را میکنیم اکای شهبال اکای شهجان شش اکتا اکا ما اونجا در پروسا خواست خواست شوگیر پروسا بخواد فاسونی با دایده نمیدونی که کیه چیه بریم شیپالانگو داشت اکا همین قدر کار مطمئن کده شهر کنه آمد یک لایک چی گناه داشت که شما نزده ایشان شیپالانگو بریم رقم 3 زد شیپالانگو رقم 4 بریم هم اکنده برگوی شیلو نر کدوم میزن اوشک جان شود تمام اکا یک گولی بوشه یک گولی سخن اکا لیزا میرین نه اکای سعید اکای محمد رسول جان نمیجد اکا جمع بیست و با فکر که اکا خولی میشد اکای سعید تجه اکا مرا یاد دوری اکا بریم اکای روما جان شیپالانجو رقم یک اکا 1900 رو میمونه که دفتمات اکای بومرو شیپالان اکا 24 اکتا 1400 میمونه اکای رقم 5 شیپالان 200 میمونه اکای سایجون او شدیم اکای رقم 3 اکا جون ما کارت زد اکا جون ما 1100 میمونه اکای شهر رقم 6 اکا جون 500 میمونه ای نارد بینم حفلای گفته میریم داشی ای هو اکای سایجون ناوشی نختی میریم رقم 4 اکای ما 10 اومده رقم 5 میبینیم شیپالانگو رقم 5 21 اومده کیرش автомат رقم 6 21 اومده این هم کیرش автомат میریم انا که میبینیم چیکار میشه رقم 7 20 اومده این خویوش گرانات میریم رقم 1 20 اومده شیپالانگو رقم 2 میبینیم رقم 2 20 اومده رقم 3 باشه رقم 3 21 برادرای عزیز رقم 3 رقم 5 رقم 6 21 تا واره کردن مرحمت میکنیم 200 روبل واره ویگرش 1200 روبل مرحمت شیپالانگو سویبو رقمو مینویسیم واره ها که واره کلاکش کدوشه تمام اکای سایجون آیخته اکا رقم 1 دکه راکت هم میکنیم میریم واره کده شیپالانگو رقم 3 رقم 5 رقم 6 میریم داشی کنی اکای شهریتوز اکای شهریتوز رقم 2 اکا جون اکای بویمرو دپرسیم اکای روما رقم 7 گرفتای اکای شهریتوز شیپالانگ دناباد بنویسیم تاکا میریم سویبو رقمو اکای کیمون اکای بویمرو دامجدی اکای بویمرو 2 و 4 اکای بویمرو شیپالانگو 2 و 4 شگیرت همه رقم اکای شگیرت شیپالانگو اکای ما صبر میکنیم اومده اکای ساجون اومده اکا کیر دفترم تا میگم که اومده میریم همه رقم اکای شگیرتن اکای شهر تو رقم چند قدی بزرگی باز اکا بزرگ دامن نسی تو میریم رقم 2 و 4 اکای بویمرو دارو اکا جون میریم شیپالانگو او شوا کدوم میزنه 1200 رو بریم شیپالانگو اگه 200 100 اکای اکای تجکی و تجکی نمیشه تمام اکا رقم 3 کدوم آیفتن شیر نه رقم 3 اکا بارا کداگی بود برو اکا همین آدمایی که کارتاشون بارا کداگی بریم یک موسمی شما دیگه نه
بریم داشت کدوم میزنه شیپانگو اوشک جون شد همین خدا فور رو تماشا کردن شرط اون اومد دلایکی که چی عیب داشت که نزد این شکی همین لایکای مدت لایک شود ای نه خودین شیپانگو کیراتون اتومات خودتون گراناتا پرنسس گفته اومد در گراناتا اتومات شما چیکار دارم آخرام پریمیوتا گفته آنم خالی گفته میریم رقم 3 یکم و اوزبستو ای رفته دیگه رقم 5 یکم براش نشون داد رقم 6 میریم شیپانگو داشتیم کدوم میزنه اوشک جون شما هم اخونده بروری شیپانگو کیراتون اتومات رفتیم داشت یکم میریم داشتیم آنکه وارا کدایی بود شیرونه رقم وای میریم اکای شکلتی توز اکای بوی مروجون شیر دو تا رقم درواده که 1400 اکجون ما داشتی ایخد اکا میمونه 800 روبل دیگه دکه میریم داشتیم اکای روماجون شیر 50 رقم 7 اکا دروالی 1900 داشت اکجون 1600 میمونه شیر فلان کیر دفتمات اون شو اکای سایجون شیر رقم 1 اکا دروالی اوشتیم یک میزنه گفته برین اخ یگونس میشه فلانگو برین کدام میزنه شیر فلانگو 1200 روبل او شوا تمام رفتیم رقم 6 رقم 6 ای آنها علابجو اومده شیپالانگو رقم 6 علابجو اومده 31 ده اکا بارا اکا 1200 روبل اکا میریم رقم 7 آنها رقم 7 22 اومده رقم 1 20 اومده اکا سایدون رو افتادن نمیشیم اکا رقم 2 ای چی گپ شد 22 اومده رقم 3 راست میگی بسین من شما را 320 سال کردم بسین 20 آزی توقری تو میکنیم شیپالانگو میریم رقم 4 20 آز توقریش میکنیم اکا کیراتون اقام نباشه میریم رقم 5 20 اکا جونوی ما بردی رقم 6 اکا را اوشا میگیم 6 بس یک زده میریم دالچی تمام اکا سایجون شما در اکا جونوی ما این اخدش میشینه تمام اکا میریم دالچی تمام اکا جمعش برقرار میکنیم شما اکا ما کیراتون اقام نباشه کنی اکای دولت جون همجا دی اکای دولت دیدن اکای دولت جون شیپانا جون همجا دی اکای غلام جون یک لحظه که ما زمین اکا را واشتیم رفتن شدیم اما اکا دناباد داشت اوزی اکا اینه حافظ خودش حافظ جون خودش بشه ما کافر اکاش میسوخته کنم تمام اکای دولت جون هم اکا نموسیگور دولت اکای دولت رسول جون همجا دی اکا ما میرین داشت شدیم اکای محمد رسول اخی مود چپانا گفتگاش و کجا ما رقم یک اختا کجا ما رکت تکیم تمام کجا ما رقم یک اختا نه هزار پاستگی اوی نیمی اکای رقم یک دادو میریم اکای روماجون خود کجا ما اکا اشبکا کردیم اکا 1700 میشه که انا که نو اکا 1609 توگریا کجا ما میریم اکای بول مروجون خود کجا ما 1000 دوشی انا که نو کجا ما 809 میرین اکای رقم 5 اکاجون ما آخر شیپانجون سال دیگر مونده شیپان چوتا او اوش دسی اکای محمد رسول جون شینا رقم یک اکاجون آخر 1000 دوش نه اکا 900 ش میمونه توگری اکای تجکی شیپانجون اکای تجکی شینا آخر اکاجون ما 1000 میمونه اکای شهجون شینا آخر اکاجون ما میمونه 400 روبل آن که به رقم 6 زدگی اکر پلوس میکنیم میشوه 1600 روبل ای نرد بینم تمام اکوی ما کیراتون اتومات بخیر بخیر تمام او میگیم شیپانگو او میگیم همه اکادم یا پولا دارم بعد کدوم شد تو گفتسی این رقم نکنم رقم یک اکتا بکشه نه همین ده بریم اکا چند سپارتگی خیلی نه رقم یک اکا محمد رسول چند سپارتگی شیفانان یک فرق میاد این پارتو اکای بولمرو داریم رقم یک پاس میتونیم در واتساپ بکنیم که نیست چون اکای بولمرو داریم هزار تمام قبل رقم بریم اکای بولمرو خیلی شیفانانگو رقمی ها یه پارت برام
Акай бо 11 1 акай бобоҷон мурад акаҷон 20 2 11 мер акатам мекакаҷон рақами 3 21 рақами 4 20 рақами 5 10 рақами 6 12 акаҷона бур рақами кишид бур рақами 3 акай таҷикаесем оши чавакаҷон ба дувас ади мери далши аса пахучаша тамом акай ма аз тугра як гашта акаҷон як чанд душира як гашта акаҷони ма тугра шенад мерем 3 зад мерем рақами 4 акай бо одуҷон менависем 700 мехатмешенад гулет гилет реза душаби акмаршо ҳо чакшавди 3 зад мерем рақами 4 шенад зинда у сарбадан 3 зад мерем рақами 4 шепаранго дӯст он бошад ки гирад дасти дӯст як арӯз бар худ гирад дигари бар дӯст шонако ҳама қисса шонак кадани ман ҳар ки моро ёд кар рақами 3 зад мо мерем рақами 4 таҷика ака ошу чавашена акай шаҳ бо гуфти шаҳ баромад намекардӣ так гуфтум айби рақам нест акай ромаҷон 1600 шакаҷон 1500 рубли дига мемонад акай бо имрод 800 шакаҷон 600 рубли дига акай шамшод шепан од мемонад акай маҳмадрасул шепан рақами 1 меҳсаб буд 800 рубли дига мемонад таҷика акаҷон 1500 рубли дига мемонад акай шаҳ 1500 рубли дига мемонад акай рақами 4 22 рақами 5 21 рақами 6 22 рақами 7 10 рақами 1 20 рақами 2 ау 20 рақами 3 гилит реза 22 акаҷоне ва 6 варака марҳамат сасади рафтем ту ако як гириб темша акаҷоне ба 6 варака марҳамат сасади о акай давлатдода дуромада акай давлатдода рақами яка дуроварда номад пас ҳа акай шамшуҷон гавни шенаш шо акаҷон ҳазор раҳмат ки омади бозӣ карди дар бар момадӣ зинда бош акаҷон о рақами 5 акай о акай тигоҷон ҳози холӣ акаҷони ма ҳоли баъди ҳамҷо маълум мешавад ки рақам метавон акай хушбахт аги рақам метавон акои барадору мереше паланго 2 7 5 холӣ акай тигир давара акай ромаҷон акай боимо 2 4 эфтира пеш мекунем акай боимо 2 4 то дӯст ҳурмат накард вай бӯи дӯстӣ наояд акай тигир 5 давара холӣ бутумуд не бозӣ прасуд ам бигиша акай тигир дар бозӣ прасуд 5 биги шерина 5 соҳиб бигир тоз бесен ако 5 соҳиб бигир акай шура бунад акаҷон акай 5 соҳиб бигир акай ромаҷон 7 мегир акай эфира пеш ки шерина мерем акай тигирҷон беки соҳиб бигир акай рома 7 мегир акаҷон мерем далши мерем акай рома 7 800 мерем далши ау мегин шерпаранго задагира оша 1800 акай тигирҷон акай хушбахтҷон мерисем о акай хушбахт шони шена керед автомат акай хушбахтҷон бекун акай одам хити шена рақам мешавад рақам акаҷон акай таҷакай гап несте ҳафта 500 кияй мерем далши бурд буру пешрави хомӯшадена бурд буру пешрави акай шамшод мепартоем 6 рақами 7 рафтем задагира оша 1800 бушадена бурд буру пешрави хонем ау мегир мерем рақами 6 бара кард рақами 1 акай маҳмадрасул шерпаранҷон акай давлатбеков рақами 1 500 рубли дига мемонад акай боимрод о мемонад тана рақами 5 акай шамшод ракета акай рома 1200 рубли дига мемонад мерем акай шамшодҷон ракета мекашед на акай шамшод рақами 5 ракета мекунем акай хушбахтҷон рақам холишка бозӣ мекунӣ шена рақам бутун дар бозӣ прасто ака акай шамшод ракета мекашед на 1800 оша кас меда шерина
میریم اکادون اکای شمشود پرتاب جوش اکا بگیرید شوخی شینا نگه داخل مثل گام داخل تجیکی گام نیست یک تجیکی بلا گرفتم دای اکای تجیکی 5 اخد میگی شنکجون که جوشیدی اکای 5 اخد 1200 روبل دیگه دونم بریم دالشی تمام ها نه اوش تخشان بریم میگی اکای تیگوجون اون دینا اکادون اکای خوشبخت همه جا بودن بعد اکای خوشبخت اکادون ما بریم اکای ها اکای تیگوجون صبر نکرد فرمش اکادون ها دا حوز بهش اکای تیگوجون اکای میاک اکای ما صبر نکنیم استیاف د نال داکا 22 3 11 4 20 5 اکای 5 12 6 ای او سه تا باردگو او شانسه موی خفا قدیده رقم 6 بریم دارش رقم یا او شانسه میگیم آن اکای خوشبخت رقم 5 دبوری پراسو میگیری او شاباله اکای خوشبخت رقم 5 دبوری پراسو میگیری اکجون میرین دارش زینده و ششرنر زینده و سربالان میشین 6000 میریم رقم 7 اکای خوشبخت جواب تکجون رقم 5 دبوری پراسو میگیری اکا بریم 6000 او تا اکجون راکت میکشینه 5 اخیر راکت میکشینه ما شش اوش را میگیم زنده و سربلند و خانواده باشین تو در این خانه مبارک شود ای لابگری تا بگید لابگری لوگ ها پولید اکار ماجون افیت اپش کانال کارت کش پول دوست کنم اکار ماجون 1100 روبل دیگر اکای بوین جون شپا پافترا کا اکای شامشود پاس کارگر میرسه اکای خوشبخت اکای خوشبخت رقم 5 راکت اکای محمد رسول دولت تو 500 رقم یک 500 400 گرم تجکر کدوم 1100 روبل دیگر اکای شامشود 3300 3200 روبل دیگر دونم او اکای چایخون شما یک کاکتی براد موی شما اکای چایخون جون دادن سازی خوبی اکای بویمرو دو چور پافتوری اکو می پافتون شیرین نه می پافتون بردا بار مکدون ما بریم اکای ما جون 1100 دور اکا اکای خوشبخت رقمی 5 300 روبل دیگر دون اکا 400 پافتر تجکی رقمی 3 1100 دور اکا جون بریم دالش اکای شاه رقم 6 3200 رقم بریم دالشی یک ده سه چهار کدام رقم نسیم بله اکای بویمون اکای خوشبخت نسیم تجکی نسیم تجکی اکای رومن نسیم اکای بویمون اکای خوشبخت نسیم اکای محمد رسول تولد تو اکای جون 400 روفه رقم یک اختار کم یعنی اکای بویمون جا متنه باشه که ازش پاس میکنه اکای دو چهار خوله اکای تیگر دو چهار کدامش که جوی خلاص هاست هست اکای چای خونجون بیو جا رقم تیم اکا دو چهار خوله اکای تیگر جون دو چهار خوله کدامش میگه اکا بیو بریم اکادون ما میریم او میگه میره شپالانگو اکای تیگر اکای خوشبخت شد اخیر 5 دو اکا اکای تیگر رقم 2 میریم دالشی اکای تیگر در اگری تا اکای تیگر رقم 2 میریم اکای چایخون چورابتون بود اکای چایخون چورابتون یا اکای شامشون بنویس اکادون بنویسیم بتونیم شپالانگو بازی کنیم اکو نایسیم برقم بگه شروع نه اکای تیگر جون دا اخیر راکت میکنه شرنا رقم 4 خوله رقم 4 اکای شامشود 4 میریم دالش اکای شامشود 4 راکت میکنیم میریم اکای تیگر اکای شامشود می پارتیم بوزا سر میکنیم شروع اکای کوش رقم چه پاروان کسی اشورا پیش که بودی که مخوی اکادون ما کارت کجایی تایر رقم نمیگیریم دام جای شروع میریم اکو راکت میکنیم شیر پلنگو او میگیم کیروتون رو خواهد اتومات مجموعی فقط شیر پلنگو مجموعی
میریم اکادمی پارتون شروع نه پارتون بازی کنیم جان تو نگار میاد بازی بخدا هنوز هیچ بازی ما معنی نکرد بخدا ندا بازیگر خام بازی کارتکش خام باشون اکای رو ما هنوز بازی سیسی هفته سکی نمیشه 18 تا همه بازی بخدا به پارتون اکای تیگر 500 تا 400 دیگه شما بریم اکای شامشو به پارتون اکای شامشو به پارتون اکای شامشو ای جواب گدیلا بگن جواب گدیلا رفتیم اکای تیگر جان رقمی ده اختا 400 رقمی 7 22 رقم 1 20 رقم 2 22 رقم 3 10 رقم 4 11 رقم 5 10 رقم 6 21 میره شی پلنگو بخدو 22 22 وارم دون شی پلنگو سه سالی اخری روماجو اما کارت کجا فرو کجا نه سوخ کردن نمیدونم چه بوزیاد بودم اون اخشون هفت دن بود بار بوزی بوزیگر زایسته سه درومات شش درومات میریم اکای تجکل سه درو اکای شهر رقم 6 درو میریم یک پاس برای پاس 5 پاس کرد یک پاس کرد یک 5 4 خوله مرحمت تجکل رقم یک هم گیری تای 5 4 خولیمون 5 4 5 4 5 4 میریم رقم 5 4 خولیمون سه دواره میریم او اکای شانسو دواره نمیگی بخدا 10 خودم یا رقم گیتن نمیکنم اوز که اکن اگر دسته میتونی گرم نیست اکن شامشو چورا نمیگی دواره اکا میریم درش هم در برد بوری و هم در پشتره شنیدن زینده و سربالان باشین اکن شامشو چورا گیرتر 5 خولیمون شوی پلانگو رقم 5 چورا سوی بشگیری اکن رو مجان 5 خولیمون تاون 5 اکن اکده میریم 1800 زدگیر آش شامگیم همون در برد بوری و هم در پشتوی زینده و سربالان باشین شنیدن برین شی پلانگو دقتی برین اگوسمی میره زدگیر آش 1800 بشیرن گل لذت کس همون نوز کنه خوش مجاز بیزن میرم اکجون من اکن تجکه شی پلانگ رقم 3 بود اکا 1100 500 روبل دیگه دون اکا رقم 6 اکا شام شو شیپالان 3200 اکا میاد 2900 روبل دیگه اکا شامچو شیپالان 100 روبل دیگه دون اکا رو مجون 800 روبل دیگه دون بله 2 4 اوکی 2 4 اوکیش داد 1 3 5 هم اوکی اکا رو مجون تجکه اوکی بود من درش اکا میری رقم 1 22 رقم 2 12 رقم 3 10 رقم 4 20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 هی هیلالا هیلالا وارد روم مرحمت 100 روبل شرونه اکوی وارد بیر ایمالی مرحمت وارش رقم 7 رقم 1 یک نشون داره رقم 2 100 روبلی کوکیا دواره نه شرا پاس دگو پاس میزن پاس دگو پافتور اکای تیگر درو وارد اکای تیگر رقم درو وارد میریم اکای شهر نمیدونه اکای شهر اکای تیگر خیلی اکاجون ما که باشی 1100 دو رقم دارای 500 رو دو رقم 500 رو داری اکای شهر شش نمید دو رقم های 5 اکای ما کارتش در بازی های 4 3 جامت شیپارانگو میریم اکو جامت شده نه جامتیم اکای شهر رقم 6 درو وارد 6 درو وارد میریم دالشی 4 نمیدونه 5 نمیدونه چی نمیدونه اکو 3 4 5 دوان خولی موسمار همه شرونه 3 4 5 وارد هیچ کنه نه 100 روبلی میریم اکوی وارد 3 4 5 وارد نه 100 میریم اکای تیگر جون شیپاران خیلی 500 گر پرتوی میریم 3 4 5 3 4 5 شون اکو هم مکسر
زنده و سربلند خاناباد باشین 3 4 5 خوله شرونه مثل هیچ که آدم بیرونش کنید اکو پبگیر هم هیچ کنید رفتن جا بگین اوکی بریم همین بریم باید این 4 آدم میتون 4 اکا میتشین زندگی او شانس از او بستر بود برو پیش هایی بریم اگه باید میتون شرونه اگه امسی بریم اکادانه ما زنده و سربلند خاناباد باشین سر پب میگیره که تجکی اکه تجکی سر پب میگیره که کتکه پب گیر کن او اکه علی مرود 4 و 5 دواره نساده خوله مرحمت چندی 945 خوله 4 و 5 خوله مون تمام 3 درومه 4 و 5 نسا 4 و 5 ده نه 100 روبلی نباشه میکشم برای 100 روبلی 4 و 5 خوله زلگه آش شامگه شد پرنگو بدونیم اکادمی ما اکه ایشون 4 گرفتن 5 خوله مون 2 3 4 اکه علی مرود 5 بتون اکادمی اکادمی 5 شده 3 پابجو گرفتن شد اکه علی مرود 5 بتون اکادمی توخا نسا میریم 5 خولیمون 6 7 یا گوشه کارترا کشا که جواب کنه بیا سوت ندو نفتیم 1 2 3 اکه ایشون جو رفت میکنیم اکه تیگر شه پرنجو می پارتیم پانسر گه شینا میریم دالشی اکه تیگر پانسر گه پارتیم شه پرن او میگن گل برامت از زمین هی عجب میریم اکه تیگر پانسر می پارتیم اکه شاه دون 102,000 آقا جمونا اکه ایش رقم 4 اکتا رقم 3 اکه تجکی اکه آقا اکه رومجان اکه 400 رو دیگه دونا بریم دالشی بریم اکه تجکی آقا شما اکه رومجان 400 دیگه رقم 3 4000 اکه ایشنا پولش آمده یا بودگه اکه شاه 10,000 اکه ایشن اکه تجکی اکه روما 400 دیگه انا اکه تجکی هم بریم دالشی یک دیگه اکسیم اوکی یک دو اوکی گفتای 4,500 ویگیش اومد اکه جو اومد اکه ایشون جو اومد 4,500 ویگیش از دیگه اوشا یک 6 اوکی کدر یک 6 اوکی کدر اکه ایشون برای اگه خطی بکنه 7 و 4 بریم اوکی 7 و 4 اکه رو ما 7 و 4 بریم اکه رو ما 7 و 4 بریم بریم بکافون شد پلنگو اکه رو ما 7 و 4 میره اکه جون 7 و 6 اوکی شده و داره نکن التماس اکه جون صاحب شده تو داره کنه اکه جون ما 7 و 6 اوکی اکه رو ما جون من نمیشه داره اکه رو ما جون 7 و 6 اوکی اکه 4 و 7 اکه ایش نیاسیم اوکی 4 و 7 اکه ایش اکه جواب تن شد پلنگو بخلو سیده بچه مردیم گنگو ایسی بکنیم مردیم آبا چون چیکار چهار تا قاو گابنه 6 شب اوکی بوده رفتیم دالشین رقمی 2 20 6 شب اوکی شده 3 20 4 22 6 12 7 20 1 10 رقم 4 اوش شواکه رقم 5 اصلی کارتوس رقم دالشه رقم 6 برد بارو پیش داره خو او میگه من گل برام از زمین هی عجب گلی دو زمین دید که از هم آدمی باز داره ما در زمین او شاکه ایشون 4500 میریم دالش بول شویش هم اکثر کنه کنیم ما زنده باشه شیطان دوست اون باشه دیگه از دست دو تمام گام لکه اکای تیگه جو شاکه جون گام لز اکای ایشون دو خوله میگیری اکای تیگه جو گام لز اکای جون شون شینار زنده باشه هزار هم بودی که جو میریم اکای ایشون دو خوله میگیری اکای مارو جو شون اکای جون
او اکنش معروف 5 اخته بود را چیکه بودم همین رقمو دا برا خالی بود شاید نه همین رقمو تو میشه اون دو تا بازی کنیم یا کد رقمو توشین تمام 5 پارت دا اخیر اگر نیست اکای رو من اکای میاد اکادون 300 روبل دیگه دونا اکای خوشبخت پان درا گیرید 200 روبل دیگه دونا تجکر اکادون راکت امریکایی اکای سه اختار بریم اکای معروف 5 اخیر اکای شاه اکای میشاش 1900 روبل دیگه انا رقم یک او میشیم اکای تیگر شما اکادون ما اکای معروف 5 اخیر راکت امریکایی بریم اکای معروف رقم 5 راکت امریکایی اکای شام شد رقم 4 300 روبل دیگه دونا بریم دالشی یا اکای شام شد او میشیم دوباره درو مدبیریم او میشیم میریم نفکم اومدم اکای تیگر جون توری اکای گابل زنده باشه که هزار آمد اکای جون شون گابل زکا میریم اکای ایشون 4500 دوری اکای شامشول شیپان در رقم 4 دوباره ستاره درو آرابیم اکای اناتجک شیپان پارت 400 رو دیگه شما میریم اکای معروف می پارتون شینا میریم اکوم پارتون میریم دل شیرنا هم دا بود بوری و هم اکای معروف 300 پارت 200 رو دیگه شما میریم دلش اکای ایشون پول تروی کنه رقم 6 10 رقم 7 11 رقم 1 21 رقم 2 21 رقم 3 10 رقم 4 22 رقم 5 31 او شاد حکای معروف برید دلشون 5000 میریم رقم 6 زنده و سربلند و خانواده بشین رقم 1 اکجون پافتور شده اکای شمشو پافتور شده میرید دلشون رقم 1 رقم 4 پافتور شده ای او میگه شیطانانگو پس اکای شمشو جون کشون اکجون هزار رحمت اومدی بودی کدی بود بارون درست بجا اکو رقم 4 خورش مرحمت 5000 میریم رقم 6 و دمو بین مرد رقم 4 خوری یای 4 سالش تمام گاب نیست 4 یک بگی یک پاس کرده باشه که هم رقم گاب نیست 4 سه علیش سه خوری سه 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 اکوی تو میاره علیش شده همین علیش نه اکای سه خوریش سه اکای الهونجو یک پاس کنه رقم گاب نیست کو یک پاس کنه گاب نیست اکای الهونجو تمام اکای محمد رسول دولت پافتور باشه پافتور اکای ما تمام اکای معروف سه پاس بریم اکای محمد رسول پاس اکای الهونجو از کوپ چمه گره رقم یک اکای روما شیپرانجون 200 روبل اکای خوشبخت شیپران 100 روبل دیگه اکای تجکی رقمی 4 300 روبل دیگه اکای شاه 1800 روبل دیگه اکای محمد رسول پافتور اکجون بریم اکای معروف 35 دوباره پاس تمام اولی برا نشه بوزی پراسوی پافتور اکای پاس اکجون او اوش دیگه اکجون ما بریم اکای معروف 200 600 روبل دیگه اونا بریم اکای محمد رسول خیلی اوش دیگه برا نشه پافتور اکجون جواب تلفیرا پیش کشیده نه التیموس راکت خوب از پافتو باشه خجومه اکا پافتو باشه راکت هم کشیده نه وای نمیستم خوب پافتو کشیده موزیک نمیم شش 3 10 7 10 1 3 دما 2 21 3 10 4 22 5 22 رقم 1 میریم رقم 2 میریم او میگه شیرون زنده و شکرانو همه کتاب شونه شیرون یک میریم رقم 2 زنده و شین همه دا برد بوری و همه دا پیشروی لالا اکاید هونجون گرد زکجون خوب گرد زکجون مرش یک سه دمه بود
بریم دارش یک سه دما یک دم میریم رقم دو شیپرنگو زنده و سربلند خونابو شد سه دما بشه فکر بشه نمیریم برد ولی او پیش روی او شرق همه کنیم رقم دو شما رقم من دلت گیری تریزر اکر ایشون شدی تریزر کس همون اوست خوش میجا شدم میریم دارش بولش میشی هم اکر اومدون شیپران 100 روبل دیگر اکر خوشبخت او اکر تجکی شیپران 300 روش کنیم 200 روبل دیگر اکر شاه شیپران 1700 روبل اکر محمد رسول اکر 500 روبل دیگر اکر معروف 400 روبل دیگر و دالشی رقم 2 31 رقم 3 20 رقم 4 21 رقم 5 20 او رقم 6 21 7 21 1 10 رقم 2 شما رقم 3 رفتیم شما در کوه هم اکثر شد پرنگو زنده و سربلند خانواده داشتیم هم در برد بوری و هم در پیشتری یا لایکی بزنیم میره درش یا لایکی در آقا شامنه رقم 3 شدن دل برمان از زمین هیچ عدد گروه نوزنیم دید که وزد ها بازمین بود درماد بر زمین میرین درشی اکو یا لایکی بزنیم میرین درش یا لایکی میگه میرین اکر ایشونی آجا غرای دل رقم خالی بود دکتر میتونود خاص که یک از دیگه شد خالی میشه بود یا آدم خطا که ایلهام پیشن جون اکر ایلهام خطا که برین دل در رقم 3 میرین اول اکر ایشونی میشه شینا صبر میشه خجون من حقیقت صبر کردن اکر میرین هم اکر اومدون شیپانان او اکر خوشبخت شیپانان 500 روبل دیگر تجکی اکر 100 روبل دیگر اکر شاه شیپانان 1600 روبل دیگر اکر من رقم 1 400 روبل دیگر اکر معروف شیپانان 300 200 روبل دیگر توی میرین 400 شی تمام گرم ندکم رقم 3 11 سخن که رقم 4 11 رقم 5 3 دما رقم 6 10 رقم 7 20 رقم 1 11 رقم 2 11 رقم 5 اوشا رقم 6 میریم اکو هم در بود بوری و هم در پیشنهاد شدنم زنده و سربلند خانواده داشتین هم اکثر شمال 5 اوشا و رقم 6 میریم شدنم دوست اون باشد بگیره دست دوست که دوست بر خود گیره دیگری بر دوست زنده و شدنم هر که ما رو یاد کرد از عمرش بر خدا بود جانانه به هوش بس که کم میخوایی گل گلدانه میرین شدنم زنده و شدنم هر که ما رو یاد کرد از عمرش بر خدا بود خود چه پارتون کردم همین خود چه پارتون رو اکر رو ما شیپانان اکر رو ما جون پاسور که اکر خوشبخت رقم میده شیپانان 500 بود 400 اکر تجکی شیپانان او اکر شاه رقم 6 1500 روبل دیگر اکر من رقم 1 300 روبل دیگر اکر معروف 600 روبل دیگر اکر رو اصلا تمام دارشی رقم 6 21 رقم 7 20 رقم 1 22 رقم 2 20 رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 اکدون بو رقم 1 رقم درافت اوشا رقم که میگیم هم اکثر شدن دوست اون باشد که گیره سوال می رقم همیجه که یه اجزا میرم رقم 2 3 پاس اکر الهام همیجه اکر الهام همین اکر الهام جون سید اکر الهام تیم اول میشه اکدون او چاقتا که علم جون شینا هم خوی بود ندو گیرشن شید پرانجونو اکر پول پاپل میکنه خودشون میگی میری رقم سید اکر الهام تیم بعد اکر الهام اکر ایشون اکر علم جون خیلی هول بو خوی میشه اکر علم جون بو خوی میشه اکر رقمی اکر الهام جون رقم سید بگیم اکر جون گام اکر جون خوب میری رقمی 11 رقم درافت نیست اکر الهام
همه در بود بوده و همه در پشتر اکه 800 پافتگه اوز اکه علی موجان حالی بسید بخور میشه که جون ما اکه رو مجون چند سی پافته میشم اکه رو ما پافته شیرینر 500 روبل نمشه 300 روبل دیگر اکه رو مجون 300 روبل دیگر اکه خوشبخت شیپران 300 روبل دیگر اکه تجکه شیپران پافته اکه رقمی 4 پافته اکه شهر 1500 1400 دیگر رقمی 800 روبل دیگر و راکت هم میکنیم اکه معروف شیپران میمونه تا 500 روبل دیگر ولی اوشین اکه الهام رقم میشه 800 پافته که 700 دیگر دونه میریم رقم تجربه پافته اوش رقم چه رقم 2 رقم 3 21 رقم 4 11 رقم 5 21 رقم 6 20 رقم 7 10 رقم 1 11 رقم 2 شای رقم 3 رقم میریم وقتی تجربه رقم میکنیم میریم اکاف شده هم و کسخ شده شده زنده و سربلند و خانواباد داشتیم همه در بود بوده و همه در پیشنهایی این مرد کنی شد کننگا و دل زیل تریده اکه تجربه که جوشه شده دل زد می و که رسمی سی کسی زده بریده آشتان اکتر میگیم این زنده و سربلند و شده دوست آن باشد که گیره دست دوست تک عوض بر خود گیره دیگری بر دوست اکه رو مجموع شیپران 200 روبل دیگر اکه خوشبخت شیپران 800 روبل دیگر اکه تجکه اکه پافتور شیرینر اکه شاه شیپران 1300 روبل دیگر اکه دیلچول شیپران جون دیلو رقم 1 اکه 700 روبل دیگر اونو اکه رقم 1 700 اونو اکه معروف شیپران 400 دیگر اکه الهام جون شیپران 600 دیگر تجکه اکه جواب تکه جون پافتور پاس اکه جون بله نباشه اکه علمرود همینجا اکه علمرود همینجا شیرینر اکه ایش اکه علمرود همینجا این رقم 4 خولی مرحمت هم پول پافته اکه 100 پافته بود آقا میشیم اکه آرام خوشان اکه جون خولی از اکه خولی میشه شیرینر اکه تجکه 200 پافتی آغوشنی نخود رفته بود اکه آرام خوشان اکه سالی خوبی سلامت و سال سیانه 3 10 میره رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 10 زنده باشه که 1 11 رقم 2 21 الحمدلله که جون رقم 5 او شای رقم 6 میره درش تمامی حوض علیش میکنی شینا کارتا میخونی علیش موشه علیش میکنی بازار نول کارتا علیش موشه علیش میره درش زنده باشه شینا بود پیش روی این عمو میگه نکنه مردینه بخور شوه سعادت من اکای تجربه پافتوری دو خود رفاکا رقم 5 او شما اکای معروف میرین دالشی بود پی اکای اورانجا میرسن خوری به شما جنگ شینا میرین دالشی اکای تجربه تی خیلی اکا مبارزتون به همین که فهمستان بروی دستا سنجه شما اکا دستا بو سنج شما دی خوشت هم بو سنج تمام میرین دالشی خوری به شما بوده میکن شینا آرام آرام از یادی تو میرم آنها Добрый вечер, як де се чор пан ша фаш не. من دالشی خوش شامه گرفتن پنج دو شیرنا Добрый вечер, سلام علیکم Добрый вечер, علیکم سلام من دالشی همین زداگه او شان زداگه لیون باش شیرنا اکای دست بسان رو اصلا خوری میشه شیرنا کام طرف صبر میکنه همه رقم پاسوی خوری میشه من دالشی هم در بوری و هم در تشاری شد پلنگو زنده باشه شیرنا گل کناشو کارتنا توی خیلی شدیم تمام اکای آروم گام نیست همین حتی اکای نباشه گام نیست حالا شما اکای شد دیمان اول میز و کدوم اینجا بود اکای آروم اکای دست بسان
Başka toz diyecek ki alimrod mesela alimrodlar. Meri toz daha mı kamera taşıyor ne? Akıl dağıtmalıktan hoz ne sarkacağını kime şaşıyana. Kan tarak sabır sarkacağını mı şava. Meri akıl romajon şey falan sad rubli diğer akıl şuba hafsa rubli diğer akıl teceki o olmuş akıl şaş şey falan hazır da sad rubli diğer. Akıl ya şaş sad rubli diğer akıl maruf şey falan sad rubli diğer. Akıl hojon falan sad rubli diğer. Meri dalşi. Şaş. Biz. Ama kartı haram kartı. Akıl ha. Biz toyu çarpmış bir rakı zengin. Hadi rakam ya. Biz rakam d. Biz rakam s. بیست دو رقم چهار 20 رقم 5 11 رقم 1 3 4 رقم 4 برد برید آن اکل علیمرود همیشه اکل علیمرود نیست اکل علیمرود اکل آرام رقم 4 میگی شنا اکل آرام رقم 4 کلا میگی شنا سه زمین من رقم 4 زنده و سربالا ماشین تمام اکل آرام 4 اکل تاش شنا تمام اکل شما دوست هم دیگه دست دوست یک عروض واسه دیگه در دوست او میگه اکل اورانجو راکت چشم میکنه میره دالشین دائمی نورو نه سرویس سه تا شش بیبر اکجو راکت هم میکنه میریم بوده دوام میتیم رفتم رفتم 4 اکل دفعه بسازیم میرسیم با خلوشان نوبت خیلی نه میریم دالشین نه تو اکل روماجون شیپان او اکل با شیپان 600 دیگر اکل تجکه شیپان شون اکجون ما در اکم صدقه اکل اورام رقم 4 راکت هم میکنه اکل شیپان 1100 دیگر اکل ما رقم 1 اکجون ما که باشه 500 روبل دیگر دارم اکل معروف جون 800 روبل دیگر اکل الهام جون 500 شی 1000 کارت زد اکجون ما میریم اکل پارت میکفونی شروع اکل رقم گیر میسیم از خولمشان میجنگیم شروع نار میجنگیم باشه همه کسا باشه شروع زنده و سربلند باشین و اکل اورام کشیده باشه اکل اورام 200 پارت 100 روبل دیگر شما بریم اما در کجان 100 روبل دیگر ما رقم 4 رفتیم یعنی 4 اکل کجان ما 20 تا بانکا رقم 5 11 تا رقم 6 تمام اکجون دا اکل دفعه بسن سخن رقم 7 22 رقم 1 21 رقم 2 21 رقم 3 10 اکجون ما بور رقم 7 او شا اکل رقم 1 او اکل ایشون وقتی دستگیر رو بیت خلوش ها بتون زوکشه نه یک دماغ سر بردم که اکل ایشون در جدا بره دالش رقم 7 بره دالش رقم 1 زنده و سربلند و نابود بشین توی مبارک شود او میگه میریم گل تریزر کس همون نوسه خوش میگه بریزر او میگه میریم اما که شده نه که باشین اکل رو مجموع نکنه سن اوش شمکه کارتا زد ها کسیر بزن رقم 7 کسیر بزنه که زوی نمیشه دویا شدیم دویا میریم اکل رو مجموع شیطان 500 روبل دیگر بریم تمام اکل دیگه چه موجوده خود دو رفت در یک هزار چه تو شو که من فهمیدم که اکل خوشبخت شیپان 600 و شیپان مثلا 500 روبل دیگر اکل انا اکل اورو شیپان اودون اکل شش شیپان 1000 اودون اکل رقم 1 400 روبل دیگر دون اکل معروف شیپان 800 بود 700 روبل دیگر دون اکل الهام 1000 بود 900 روبل دیگر دون 3000 سگونی باشن که رقم 1 10 رقم 2 دادیم رابطه 11 رقم 3 33 رقم 4 با خالی بشه مخی 11 رقم 5 20 رقم 6 نه که اوچ رقم 10 رقم 7 11 رقم 3 او شاکر این هونجا رقم 4 میریم دالش اکل آرام پاسور شینا آرام از یاد تو میرم من دالش شینا زنده و سربالا ماشین سه زن رفتم رقم 4 اکل آرام پاسور شینا میریم همه که سفر شینا دوست هم باشه میاد دست دوست اگر روز آخوزه دیگر بر دوست
میریم رقم 4 اکای آروم جواب بتین شیرنا اکای جون پاس میکنیم اکای دست سنجی و همینجا کن اکای آروم 400 روبل دیگر اکای شما شیفان 400 روبل دیگر اکای آروم است اکای شاه نه 100 دیگر اکای محمود 300 دیگر اکای معروف 600 روبل دیگر اکای رقم 300 اکای معروف 600 اکای الهام جون 1400 روبل دیگر این اکای دست مابوسای نباشه داخل مت اکایشون یعنی دست مابوسای نباشه داخل متم چهار سوی بیشتر میریم اکای دست سانجو همینجا اکای دست سانجیم دست سانجو همینجا کا دست سانجو همینجا کا تمام اکایون اکایش پیش همه شو بود بریم مثال اکای ایش رقم 4 میگیره اکایون یعنی اکای ایش نمیتونه بعد اکای ایش اکای شدیم ما نبات تخت کنه باید رقم خودش زد اکای ایش رقم 4 میگیره اکایون اوکی اکای ایشون 4 اخیر رقم کشیدن اکای ایش رقم 4 بردا میگیره زدی پلوس زدی مینوس اکایون بریم 4 اخیر رفتیم رقم 4 11 رقم 5 22 رقم 6 11 رقم 7 11 رقم 1 10 رقم 2 21 رقم 3 10 رقم 5 اوشان رقم 6 رقم شما در کوهام و کسر شش فرنگا اکای شدیم آنجا میرسیم این اول فولو بشان رقم تشنه به پرابلم به یگم جزئی 14 15 رقم 6 اوشان اکای میگن گل ترزا کس همون نوت نه خوش میجوشه هفت گل اما اکای دوماجو سوسان که شده سوسان بلبلای میره دانش هر کی مو رو یاد کرد از اون وقت دو تا دوستان گم نکنید یک گل گابل هفت یک گل است تمام کوب bez bazara 5000 6 7 na jak این اکای شروع کجا که اکای رو مجموع شد 500 روبل دیگر اکای شما شد 500 روبل دیگر اکای ایشین که جوش شینا اکای 6 7 انا 800 روبل دیگر اکای ایشین 300 روبل دیگر پول دماغه اکای معروف 500 روبل دیگر اکای معروف 500 روبل 100 روبل دیگر بخشش تاتا دادم 1100 روبل دیگر اکای الهام شیپان 1300 روبل دیگر اکای محمد رسول 200 روبل دیگر میان دالش اکای اشجا دین خود می اکای 300 دیگر 6 20 رقم 7 او 22 رقم 1 او 20 رقم 2 10 رقم 3 22 رقم 4 21 رقم 5 11 اکاجون ما وارم از شفالانگو مرحمت 300 روبلی آدمو بیرون مردم آدمو بیرون مردم وارم از 300 رفتیم که کار برادر رفتیم برای شده ها رقم 3 300 میره شفالانگو می جنگه صاحبو رقمو میدونیم اکای معروف 5 دلار داد میریم اکای معروف 5 اکای شاه رقم 6 میریم اکای ایشون 4 میگه اکای ایشون اکای شما رقم 2 الحمدلله میریم اکای ایشون چه رقم یک چور اکای کشور ولی شما اکای میشه اکای کشور جو صبر میکنیم و زخولی میشه اکای یک ورد پاس یک چور خولی مونه یک خولی دوار اکای کشور یک دواره خولی اکای ایشون دواره چور نمیگیری خوش ما اکای شدی نه یک کبیگ اکای یک کبیگ اکای شدی ما اکای شدی ما یک کبیگ اکای چور یک سویش میگیره که بو در جوابی سبب اکای ایشون چور درو وردن تمام اکای شدی ما 300 فرق شد نه زدگی را اوش میگیم محمد ابو بولی و محمد پیشنوی کس میره 1800 اوش شوا اکای شدی ما جون 300 فرق اکای ایشون جو اوشی تپش کو کتا وقت کپو مونده او میگن گل برام از زمین هی عجب پولی نوزنین دید که وگرها واگوین باز درآمد بر زمین اوش شوا 1800 اکورا میگیم من دل زدگی را هفت نشان و رقم یک میریم
دلی رضا کسا همون اصلا خوش میگه رضا او میگه من دل شیرنا انا اکای رقم 5 اکای معروف شیرپرنگ 800 روبل دیگه دونم رقم 6 اکای شاه شیرپرنگ 500 روبل دیگه دونم رقم 2 اکای خوشبخت او میشه اکای جانی ما انا اکای ایشون شیرپرنگ او میشه اکای جانی ما بریم اکای شدیما رکت میکنیم رقم 1 رکت میکنیم بریم اکو افیرا پیش میکنیم شیرپرنگا افیرا پیش میکنیم بریم دالشی او میگیم شیرپرنگو زنده و سربلند و خاناباد باشین بریم ها مکسا شمادی ها مکسا اکای شدیمت کجا شد اکا جانی ما بریم هم اکای تجاکی پر افیرا پیش که خیلی ورد بود شد ای ورد کارتا کشاوی شد نه انا اوز یک پولش نبود اخیر میتونم ده اکا پولش نبود اکای شدیمت کجا شد اکا جواب تا التماس همین شیرون اکای پولش آمده اکای پولش آمده بریم دارشید اگر اون شاه 1800 بود 2500 اوکی 2 کی بود 3 اکای جوابش اکای هم وای اکا نمیره وقتش کار کنم بریم آمد کف هم رفت رقم 1 سیویاک اوش شاکا 2 22 رقم 3 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 12 رقم 7 30 رقم 11 رقم 2 میریم اکوی پول پارتا میگیم که پول پارتو شه پالانگو اکوی پول پارتا میگیم که پول پارتو کی چانس پارتو میریم دالشی اکای شدیما شه پالانگو خود دست 1800 اکا میریم دالشی همه دا بور دوری و همه دا پیش روی او میگیم گل بارم از زمین اکای شاه بچه هلی چکم شیدان یه بچه ها زمین شین تیش کرده بازه که بخی دو اکای شاه چور پارتو های اکای اشجا بردن میگیم بریم همه دا بور دوری و همه دا پیش روی شیطانگو بریم اکای کشور آمادگی اکای آمادگی شینا من دانشیم تمام اکای کشور جون موز اکای بدی اکای ایمی شمس شدیم اخی تکا بریم با کی پول پارتو شیر پالانگو بریم خود اکای بارزو میره بریم اکای شدیم از شیر پالانگ وای تنها دیدم اون اکای جونی ما انا آیتینکو اومد آیتینکو پیش دما بودیم که اکای حاجی میگفت تانشاو همو خود درو نام تا نمیرسه اکای شدیم از کارو چی خیلی داداش ما 1800 دلار کوزاش دا من دارشی ماشنو ابوبکر ای خدا بگا شناختم اکا صادق بکا سلامتو سو سنجید مدید شناخت اکا صادق اکای رو بجون 200 روبل دیگه اکای خوشبخت شه پاران 400 پافی 300 روبل دیگه صادق جون اکایش 500 پافی 400 روبل دیگه انا اکای شاه شه پاران 400 روبل دیگه اکای رقم 100 روبل دیگه شو اکای معروف 800 و 700 روبل دیگه اکای الهام جون 1000 دست اکای ابوبکر صادق بکا سلامتی و صدق بریم اکای الهام جون 700 دیگه رقم 2 12 اکای سالم خوشبخت جون سینو ماری کاکا 21 رقم 4 20 رقم 5 21 رقم 6 10 رقم 7 22 رقم 1 10 این رقم مردش برو واردیم رقم 7 اون شان رقم 1 میریم اون میگه من اکای شدیمت میریم اکای تجاکی خیلی باید همه اکای کشور شده اکا جانی من میریم اکا هولی خورمش هم بجنگه شما بیز پراملیم به خوضی اکا جانی من میریم حوض همه در ناباد میرفت اکا جانی من این نفهمون که رو طرفات شده من میریم
زنده و سربلند باشین. همه کسا شما کجانو دوست آن باشه که گیرم دست دوست هم قرار دارد گیرم دیگره بر دوست میره دلش اکرای شدیم ها دوست میره خوبی بشه رقمتون بود جنگ خطون نکرد شگیری خدا اکرای شدیم ها در هم دوست و سینی خدا باشه کنیم مایده که جمیده گرش در این دخیزت مردمی بودگریم اکرای رو مجموع 700 روبل دیگر دون اکرای خشبک 200 روبل دیگر دون اکرای ایشن شیرپرن 300 روبل دیگر دون اکرای شاه شیرپرن 300 روبل دیگر دون اکرای رقم یک آغوش لگیم اکرای معروف شیرپرن 600 روبل دیگر دون اکرای ایلهام 1100 روبل دیگر دون میریم دالشی رقم یک 20 رقم یک پافتور اکادیوم میریم دالشی رقم دو 12 رقم سه 11 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 21 هی هلالا اوهو هلالا رقم 7 اوش شواشم با 21 میریم دالشی میریم نفر رقم 1 رقم 1 پافتور اکادیوم رقم 1 زاد میریم رقم 1 شیپارانگو برد بوری و پیش روی همه او اکای معروف 5 گل میریم اکای شدیم رقم 1 کبوت بود اکادیوم اومد اکای تجکجوم مگه شینا اکای شدیم رقم 1 کبوت بود اکا میریم زنده باشه شیپارانگو دوست او یک گایخه اکا میریم زنده باشه یک سخت بول میتیم اما اکای محمد رسول شما اکادیوم ما از اون رمان اومدی بودی کردی دبای مروس بدی شما اکادیوم ما آرش میگه 321 بود کوبینین 321 بود شده نه یک مونتاک 3 برود 21 نبوده 3 11 همه دالش bu ma un siyah bada suri su kara gibi şaka bu çağın da işte. Benim rakam ya hafızam benim rakam ya akar ma hafızası ya akta ya hafıza rakam ya benim ya akta kalyon benim dalış bu peş ravi. Ama kasak şöyle. Akar Roma hafıza şöyle şarkısa en hador de sadır rüzgar. Akar şu bacan sadır rüzgar akar eşejon de sadır rüzgar akar şah de sadır rüzgar akar ana Abu Bakr اکای ابوبکر رقم 1700 روبل دیگر اکای معروف شیرپرنجون گل فراموش کردن 500 جا اکای الهام 1000 دیگر یعنی دالشی اکای علی کشان اکاجون 30 هم اکثر شان اکاجون ما میره 20 12 رقم 4 31 رقم 5 22 رقم 6 20 رقم 7 31 اکو مرحمت دارم بدونید 300 یا برای شکریون اکر علی کک دل براد و سوزی کنه که برای درو رفتیم اکادون خوری نسته که میشه اکادون او شلمون تکادون ما چور ها برای کرمین دلشی چور نشون دار رقم 5 میریم برای 300 میریم اکر معروف 5 یاب نیست 6 میریم شاه درو اکر معروف 5 درو وارد میریم دو بعد پاس شد در اکر تجکی اکر تجکی رقم 10 اکر الهام 3 شام دوریم اکر الهام 3 اکر ابوبکر درون تا اکر ابوبکر رقم 1 اکر ابوبکر رقم 1 مجبوری من گابر زکات رفتیم زدگیر او شاشه پلنگو 1800 بود همه دا بود دوری و همه دا پشنوی میره درش شما در کجانی ما سیم dobro پیدا لباد یک لایکی شاید یک لایکی چیگر میشاد چرا نه یک لایکی او نگه شده نه دوست اون باشه که گیره دست دوست یک عروض بالکود گیره دیگری بردوست میره درش پلنگو زنده و سربلند باشین هر که مول یاد کرد از عمر و خدا و تمام دوست ها رو کنید آشا کجمون رو میگیم زنده و سربلند باشه شما زنده و سربلند اما آباد باشین 1800 زدگیر آش جانش شرشر پاهنگو میریم رقمی اکای تجاکی در اختای چور اکای میریم 500 اکای ایشن خیلی چور اکای چور اکای ایشن اکای ایشن خیلی رقمی چوری میریم انا اکیمه اکور اکمی شش اکای شد انا اکای شاهجون صد نه پارتوشه نه اکای 5 اکای معروف 200 روبل دیگر نشه نه اکای ده اکای
تجکه 300 دونه اکای الهام شیرپلنجون 700 روبل دیگر دونه اکای ابوبکر شیرپلنج اختیمونه 1400 روبل دیگر یعنی دارشی 4 1 500 اوکی 4 1 اکای ابوبکر خطی رقم 4 500 میره کجون اوکی اکای ابوبکر اوکی کجون جواب تکا اکای نگتای نمیره تکا ایشون جو اکای 5 10 رقم 6 32 رقم 7 10 بو همیز نوید میکنه وقت رقم 1 11 رقم 2 21 رقم 3 31 در رقم 4 11 رقم 6 و 32 آشا کلمه میره دارش بولش میشه شما اکو هم اکثر شما زنده باشن ما دل از آب تا کردیم کفون سر کردیم میره دارش زنده و سربلند و خانواده باشین تو در این خانه مبارک شرف داشت او میریم اکای شش آشا اکای هم دولی گاب نیست شش آشا میگه ای نه خون اکادمی ما گل برام از زمین هیچ عجب گلی نازنین دید که وزن توالین باز در ما در زمین ای زنده باشه شرمه من اکی شرمه که باشه تمام حرف این دیگه شرمنده این دیگه شرمنده این دیگه شرمنده این پاد من گلومو سنا داشت میریم اکای رو ماجون شیپران 1100 روبل دیگر اکای خوشما شیپران او اکای ایشی شیپران 100 روبل دیگر اکای شاه شیپران 1600 روبل دیگر اکای ابوبکر جان 1300 روبل دیگر اکای معروف 100 روبل دیگر اکای الهام جان 600 روبل دیگر و همه دا برد بوری و همه دا پیشنهاد زنده و شکل خوشحالین 7 20 اکای وقتی که رخت کاملا مشدار 3 تا تو شاکا 2 12 نقشه میشن 3 20 4 31 دی 5 20 6 11 انا کمه اکای کریم همینجا اکای کریم شو من اکادمی که 1000 پارت و شینا همینجا اکا نیک شفاموش کن مخدوم اکای کشور همینجا اکای کشور اکای کشورجون شو اکاجون 1000 احمد که اومدی بازی کرده در بار بودی اکای کشور همینجا اکا من دالش زنده و سربلند و خانواده باشین بول در همین خانواده یا زب میریم اکا دو اکای حکمت جون سلام علیکم خوشحال اکاجون صادق اکا ای گاب مذکر شد منجون زنده و شکر گلام کور سلامتی تو تمام میره دارشی رقم ده اکای کشور همجای نباشه اکای تجکه همجا اکا میره دارشی تمام تجکه داره داخل میره دارشی ده اکده اکای مجون شیپان 1000 دونه خلاص اکای وقتان حوض خوری میشه باشه نه اکای خوشبخت شیپان همجا خوشبخت جون تجکه رقمی دو اکای 200 روبل دیگر دونه اکای ایشن دونه اکای شاه شیرپلنج 1500 روبل دیگر دونه اکای محمود انا اکای ابوبکر 1300 ده 1000 دونه اکای معروجون دونه اکای الهام 500 روبل دیگر دونه اکای گاتروز مثلا با خوری میشه شه نه کن از اکای چوکا میشه ده 11 رقم 3 دو تا کار کردیم ما 200 پریدم 1300 ده 1000 کردم کارت ابوزی 4 10 رقم 5 22 رقم 6 21 رقم 7 21 رقم 1 21 رقم 5 اوشا رقم 6 میره دالچی همه دا بود بوری و همه دا پیشروی گفتی یا یک لایکی میده میره دالچی پیشروی او میگه میره گل بالا از زمین هیچ عجب گلی از زمین دید که از زمین باز زمان بر زمین ای جان شگرده من اینجا بچین هوتی دیل هوتی میره او میگه میره خوشحال اکادمی ما زنده و شکر کننده و زنده و سربلند خانواده باشین همه دا بوری و همه دا اشتغالی کنه خواهونیم همه که رقم 5 آدمی رقم 6 تو تاش میکنه شبه اوش شوا اکادمی را میگیم زنده و سربلند خانواده باشین تو در این خانه مبارک شوا اکای رو مجون شیرپران مثلا 100 روبل دیگر اکای تجکه 100 روبل دیگر اکای ایشون پافتار اکادمی ما
Akay Eşin Paftur Akay Şah 1400 Rüzgar Akay Abubakır 100 Rüzgar Akay Maruf Obdi Pang 100 Rüzgar Akay İlhomjon 400 Rüzgar Akay Eşin Çor Paftur Akajon Çor Paftur Akajon Akay Akajon şeyler Rakami Şaş da Akay Eşin Çor Akay Rakami Haf Bisyak Rakami Yak Bisyak Rakami D da Rakami Se 22 Rakami Çor da Rakami Panç 22 Ako marhamat varase sadi шерпаланҷону варасе 100 рублӣ медорем соҳибои рақамҳо рафтем барадурҳо меҷангем вараши 3 рақами 5 рафтем дарш теҷака рақами 2 акай теҷака рақами 2 6 дуромад мерем акай рома дурома акай абак маҷбурӣ медорумуш акай рома 7 акай шаш 6 акай абубакр рақами 1 мерем дарши рақами 4 4 4 4 4 рақами 4 акай ромаҷон ше акай эшинҷон киҷоши 4 мегирӣ акай теҷака шерпалан хел 200 га ракета кадам мегирӣ шена мерем дарши 200 га ракета кадам мегирӣ акай эшинҷон киҷоши 4 давара мегирӣ ака се нишона рақами 4 мерем нагирад акай машоте габлес ко акай нагирад ахтер метен шена вако пул партои давафтем мерем акай эшин мегирам пули омад акай эшин давара медорад акай эшин мерем акай эшин 4 давара медорад акай ма давара 300 рубла киша мерем рақами 4 акай эшин агар акай гапа метонам акай эшин 4 доллар гап не мерем далши мерем далши рақами да акай теҷакаи меода 800 рубли дигар рақами 7 акай ромаҷон шерпалан 600 рубли дигар рақами 6 акай шаҳ 1100 рубли дигар рақами 1 акай абубакр 1600 рубли дигар акай абубакр ҳамин ҷаҳаси неси акай эшин шерпалан 100 рубли дигар ака тамом акай эшин 4 дуровардам ака эфира пешкен шерпаланго эфира пешкен мерем тамом акай шодима дуровардам ака маҷбурӣ 6 2 окей 2 7 окей 2 окей будан 2 7 рафтак тамом акай эшин эфира пеш мекунад акай эшин тамом мерем дарш мекафони шерпаланго 1800 рақами 4 акай эшина 4 20 5 20 6 11 7 20 1 21 2 21 ау анаки ришаиши 20 21 21 20 парид 11 парид 20 парид 20 парид парид ако марҳамат варад не 100 рубли рақами 1 рақами 2 вара шерпаланго рақами 1 рақами 2 900 марҳамат акои барадуро меҷангем варад 900 ку ки медонад шерпаланго соҳибои рақамҳо не 100 рубли акай илҳомҷон сера пас кара гавмез акай илҳом се крес мерем рақами 7 6 4 соҳибош 7 6 4 5 ҷавоб метавам акай эшин 4 давара медорад акай эшин медорам бовар эфир хата хафояд акай эшин эфира пеш ака мерем вараш 7 6 4 медорем ака ҷоноба соҳибои рақамҳо пас мегӯянд акай илҳом пас шунасен 7 пап 6 пап ё 7 6 паптон бигӯ ҳартон ака буро мерем
Aka eşin çoğu raqam bigir akadın. Aka Roma haft. Aka eşin çoğu şadır. Aka eşin efira peş akadın 900 part aka. Aka eşin raqami çoğu verin. Raqami haft 6 5 zor. Aka ma'rujon pas akadın. Aka Roma xaritон кӯмак кунед рақами бигирем бозӣ кунем хушёринар. Акаи шахат қати Aka Romaya рақам бигӯхи xaritон бозӣ кунем хи 7 та па бигирем. Ё 6 та ха бигӯхи сум мераса. Берем акон нагирем пасш бикем карта бикашем шӯринар. Акаи маъруҷон пас боша ка пас бирад ҷон та гард мухак ҳа. Акаи шаҳу Акаи Ромаҷон ҷавоб метем. Неста мекашем хаган шӯринар. Байн ҳамин се кат мекашем. Акаи эшин ҳич канадро медура акаи эшин. Акаи эшин ак тои фиш бо пеш меш азоб панак сар шуд. Акаи эшин пӯш омад. Акаи Рома 7 бировард. Омад акаи эшин эфира пеш кун 7 4 омад мерем. 7 4 7 та паб гирифт Акаи Рома паб бигирад то хака. Паб бигир агар 3200 ҳамун 1600 меҳамда буд агар бизанем. Мерем Акаи Рома паб то мут меёд то ха шӯринар. Мерем давиши бош паб шаб нез рақами 1 2 барасан айду мерем. Акаи эшоҷон омадагар пули шӯринар. Мерем задагир ав 3200 рубл. Бурд борӣ пеш ҳаҷга ҳич канадро мадагӣ бегад ченки барадор кам. Як айду мерем 2 4 5 6 холия 7 1 2. 1 2 3 4 5 6 7 8 9. Мерем далиши ёш хати шӯринар далиши ёш хати. Ан акаи Ромаҷон хата 200 рубли дигар дунё 600 ших акаи шах хата 500 рубли 600 рубли акаи 500 мекунем. Акаи эшиҷон худ 100 рубли. Ай задагира оша шерпаранго 3200 акаи Абубакр Бафкинов бо акаи чашми миргамай хова ҷомон метакар. Мерем задагира хиша оша шерпаранго бурд борию пеш нави 3200 рафтем. Рақами 2. Ҳо гуфтай. Акаи Шодмон 1 2 4 асми окей шуда акаи Шодмон. Акаи Шодимат. Акаҷоно шустишен ҷонтуна гардум. Биҷангем. Акаи Шодимат асми окей шуда рақами 2 1. Фаҳмид акати яки не. Мен дарш. 2 20 4 22 7 30 1 20 рақами ҳам оша 1600 тараф. Аз тари картон миллион 28 касем. Мо мегам шипи ту хаина. Ян аму задан метан ки шерина дамшо гем. Оша рақами 7 мегем. Хай шумо маслиҳат кунед рақами 7 дам мекунед акаи ша. Мерем ҳама каса шумо дем. Акаи кишвар ҳамин ҷаҳат ка 1000 паф нет шида кадом. Мерем рақами 7 зад мерем дарш рақами 1 бо борию пеш нави оша кор мегем. Гул баром аз замин ҳе аҷаб гули нозанин. Дид ки вазарҳо вазин боз даромад бар замин. Зиндао тарбаланд боша шӯринар дӯст он боша ки гирад дасти дӯст. Оша Акаи Ромаҷон қата акаи шаҳ. Шаҳ бурдаме аруса бурдаме шаҳ бурдаме Акаи Ромаҷон 22700 рубли дигар дунад. Акаи таҷикаи 700 рубли дигар дунад. Акаи эшин од дунад. Акаи шаҳ 200,100 рубли дигар дунад акаи эшин акаи шаҳ. Акаи Абубакрҷон 1500 рубли дигар. Акаи Маъруф 400 дигар. Акаи Илҳомҷон 300 рубли дигар дар акаи сабта. Ау мегам акаи Илҳоми ма. Хушомад акаҷонои ма. Рақами 1.
21 رقم 2 12 بریم رقم 3 11 رقم 4 11 رقم 5 20 رقم 6 10 رقم 7 21 رقم 11 رقم دمر یک علی آوازه تو خیراته اوش یکم کسب شرف اگه کنه اوش رقم یک رقم درافه زنده باشه شنا دو گل گام گل برام از زمین اتاق گلی نازنین دید که وضعیت ها وزین باز برام در زمین زنده باشه شنا دوست اون باشه که گیره دست دوست یک عروس فرسود گیره دیگری مردوست اکای ایشون 4 پافتور تمام کجان 7 گلی تمام کجان ما 5 گل میریم 2 4 3 5 6 7 من درشی اکای رو مجموع 1600 روبل دیگر اکای تجیکای شیپران 600 روبل دیگر اکای ایشون رکت اکای شاه 2000 دیگر اکای ابوبکر 2000 او دیگر اکای معروف 300 روبل دیگر اکای ایلهام جون 200 روبل دیگر من درشی 1 22 رقم 2 22 3 10 رقم 4 11 رقم 5 21 رقم 6 12 رقم 7 20 رقم 1 10 رقم 2 اوشا رقم 3 رفتیم میگه بلنش اگر تو شده بودی با این دلی همون نفسیم 6 پاس رقم 6 پاس کن تمام اکر شاه دوازده ملیتی 2002 یکو زنده باشه سلامت باشه که اکو شاه خوری مرحمت اکو رقمگیر اکر کشور همیشه که اکر یک مطلب شاه شایخده میره دلشی اکر یک مطلب شاه شایخده شاه شدود نرف اکر ایشون جون اما کس علیک سلام اکر جون ما علیک سلام شما اکر شاه شد اکر یک مطلب اکر دقیق شد بود میریم همه اکر کشور خیلی کجوش که هزار تاوتی خیلی نیست نکنیم میرین دلشی یک چیز تنهایشتگ میکنیم میرین دلشی اکر شاه جون برز 2000 اکر میکنیم حال با خوری میشم بوز میکنیم اکر رو من رقم 7 1500 رو دیگر اکر تجرکه رقم 2 600 روشی کارتا 1100 رو دیگر اکر ابوبکر رقم 1 1900 رو دیگر بریم اکر ایشون رقم 4 300 پارت اکر خود میره 100 دیگر دون اکر ایشون بریم دلشی اکر معروف رقم 5 باشد 200 رو دیگر دون اکر میرین دلشی اکر ایلهام جون شیپران 200 رو دیگر دون اکر رقم 3 میرین دلشی اکر کشور جون چون من دکجون بیده اکر مردیم رفت داشته نه نبوده اکر جون میریم با اونی که دیا بربونه زوگام اودا مایم با بودو اکر جون اکر یک مطلب رقم 6 با اونی که دیا بربونه زوگام اودا مایم اکر یک مطلب رقم 6 500 رو دیگر دون میرین دلشی اکر شاه 2000 دارم میریم اکر شاه 2000 خیلی میریم بوزه سر میکنیم پوردید او اکر پوردید شما اکر سوزی کنم اکر سلامتی و سوز تیجا منان رفتیم 3 21 رقم 4 20 رقم 5 11 اکر پوردید میشه شینا رقم 6 11 رقم 7 21 رقم 1 12 رقم 2 حالی خولی شاید اکر مدام اکر کشور های 30 رقم 2 شما رقم 3 بریم وارای گای رقم 2 وارای گای میریم اکادیون ما 2000 رفتیم رقم 3 شدم هم اکادیون شما اکادیون دوست اون باشه که گیره دست دوست یک عروض بارخود گیره دیگری بردوست اکادیون یا علایشی میزنیم میریم دارش شیطانگو زینده و سنگلند خانوابادش شده دوست اون باشه که گیره دست دوست یک عروض بارخود گیره دیگری بردوست زنده باشه شده هر که ما رو یاد کرد اکادیون بارخودا بود میریم زنده باشه میریم رقم 3 میره شده دوست اون باشه که گیره دست دوست یک عروض بر دوست گیره دیگری بر دوست دلشی
اکای روماجون 1500 1400 دیگر اکای تجکی شیپان 1600 دیگر اکای ابوبکر شیپانجون 1800 دیگر اکای ایشون او اکای معروف 100 دیگر اکای الهامجون او اکای متو 400 دیگر بریم سه موز خوری بشم به جنگیم رقمی 3 11 دلار که در رقمی 4 21 رقمی 5 22 رقمی 6 20 نیک شدم اکای کی نیک شدم اکجون او چی که تو نیک کنم میگم هم آدم کو بریم رقمی 7 3 تکرار رقمی 1 10 رقمی 2 12 رقمی 7 زد بریم داشت رقمی 1 اکای دلیل شما اکای دلیل شما رقمی 7 زد بریم رقمی 1 همه دبور دوری اکای نوجان سر پاس کرد اکای کشور همجا اکای کشور اکای الهامجون شما اکجون ازور اما اکجون ما در هنوز الله باشه زنده باشه اکجون اومدی بودی کنم گیر اول اکای شهرجان اکای کشور نباشه گرم اکای شدی شانی ها اکای شهرجان اکای کشور نباشه داخل میکنه اکای شهرجان میره اکای کشور همجا اکای کشور نیستن اکای شهرجان سه اخیر رکت میکنیم چور پاس اکای شدی چورا بتون تاشینا اکای شدی داخل چورا بتون اکای دلجون میره سو داخل دوچ تو اکای دلجون تمام میریم اول اکای کشور نباشه اکای داخل میتونید بریم اکای شهرجان اکای میکنیم اکای شدی رکت میکنیم میریم ها اکای دلجون خوری شاید اون آبادی خود سرگی تمام سرگیتون پاس اکای شهرجان میریم اکای اشینجو خشون اکجون ما اکای همجو خشون شیپانگو 1000 ما بازی کن زنده باشه اکجون ما اکای روما 1900 دیگر اکای تجکی 1500 دیگر اکای ابوبکر 1700 دیگر اکای اشینجو خشون اکای شودی اکای چوکور اکای معروف شیپان او اکای الهام خشون اکجون ما اکای همون بونه اکای نو فامیل دارن جبران است برنامه فامیل کی پول رو تمام من eski برنامه فهمیدم زبیربان که چی می‌برن نمود اگه همیشه برای سلام کنم روی پارتون می‌بینید شد میگیم تا میری با فیلت پیش کو خاکر آمازون اکثر شهری زوده رکت میکنیم اکثر شهری زوده رکت میشه رکت میکنیم اکثر متوجه 300 روبل دیگر اونا میره شه پلنگو رکت میکنه شوری نه اکثر شوری 400 پارا 300 دیگه اونا میریم اکثر شهری زوده رکت میکنه شوری نه او اکثر پول جون تمام اکثر میبینیم پرابلم است اکا روی که اکا با ایفیت اپش که اکا رمضان ایفیت خفویه هیچ شک از اون نشده و خکا چند سو پافکه شریزوده اکا شریزوده چند سو پافکه جون آمادگی اکا شریزوده 1900 روبل گرد اونا ببین سنگه که بخواهیم خب بیان خیلی نون خودم بگه یک متاک اکا جانه ما یک متاک شکرنا آمادگی اکا تمام اکا رمضان ایفیت اپش که خولیشان عوض خیطه میریم رقم 1 10 رقم 2 11 رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 10 اکجون ما محمد وارا بدون 300 رفتیم سوگل رقم اکر رمضان افیل کام و کفای پشکن اولی خودشان نواد خود میریم وارا درو رفتیم شپرانگو رقم 3 و رقم 6 ورا کنه اکر تجکر رقم 2 میریم درش اکر تجکر رقم 2 میریم سوگل رقم رفتیم اکر باک مجبوری اکر باک رقم 1 شما داریم میریم درشی 5 پولی پاس اکای رمضان 5 دبوزی پراسو اخیر میریم اکای کشور رقم 5 دبوزی پراسو اکای معروجون خوشون اکجون 1000 رومان بوزی کردی میره 7 و 4 7 و 4 اکای روما اکای شدی جا میتیم اکای روما جون رقم 7 اکای شدی 5 و 4 خولی ما چی میریم اکای شدی پاس میکشید نه 3 4 میریم
بریم اکای شدی میدونه اکای شدی باشه احتیاج پیش داشت جو اکای شدی اکای ایشون 5 ورق چور پاس کنه ها اکای ایشون 5 ورق اصلا چور خولیه بریم دالشی 5 durumu اکای ایشون 300 پارتویم تجکه چورا گیتار چور میریم بریم دادگیر اوشا 1800 بود هم دا بود بریم هم دا پنتاری هم کسا خوش اومدین گل برام از زمین عجب گل نوزایی دید که همه اکای یکیمو در هم اطلاع خویی همین اکای که نمیدونه همین پاس کن جوی آی گوشه همین پاس بکن دیگه مقصد موضوع من نپرسیم اوکی کارتر که پاس دادم نباشه کارتر کشیم تمام بریم دالشی گپ من تمام اکای ایشون پارتوی اکای دلیلون چه بگیم تا جون ما حوز خوریشان گام اکای دلیل اکای کشور نگه داخل میتونه جون میشه که در جون اکای رو رقم یا 1900 شک جون به موتا 1600 روبل دیگر بریم دالشی اکای ابوبکر 1400 روبل دیگر رقم دو چون اکای تجکی 900 روبل دیگر اکای ایشون پول نام اوشن رقم 5 اکای کشور هم افیر پیش که همین جاسا که جون بریم میکافون اکای ایشون اومد اکای ایشون بریم او میگن شیر پلنگو هم دا برد بریم هم دا پیش روی نبوشه میکافون خواهد اکای ایشون اومد اکای ایشون یه جواب سین جواب گردم بریم میکافونیم اکمی چو 11 رقم 5 11 رقم 6 20 رقم 7 10 رقم 1 10 رقم 2 12 1 توز 2 توز سه کی بود سه اوشا رقم 3 22 میریم رقم 4 سه کی بود اکای شریف زاده اکای شریف زاده 1800 اوشا میریم دارش اکای کشور همینجا اکای کشور نیستن اکای داده رقم 5 بگیدم بود پاس بکن سه زن میریم رقم 4 تمام اکای شده 4 افتای اکای داده رقم 5 بگیر اکای میره زنده باشه اکادمی من بود رقم 3 همون دا بود اوشا اکای بگیم گلت رزا کس همون ناس کنه خود مجوش بزن بله اوشا اکای بگیم میریم اکای رو ما شیپا 1600 1500 اوکی 1500 تمام اکای در جون پارتیم دو دناف اکای سالنجون خوری بود دو دناف اکای دلای اکای تا میکنیم اکای رو ما 1500 اکای تجکی 800 اکای ابوبکر 1300 اکای شودی 200 روبل اکای معروف شون اکای دلای اکای تا میکنیم رقم 5 اکای شریدون 900 2600 اکای مطلوب 200 دیگه دونا برین دالشی به پارتو شل پارانگو به پارتو موزه برین دالشی او شل پارانگو زنده و سربلند باشه شایدن دوست اون باشه که گیره دست دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست میریم اکادون رو میپارتویم اکای داره 500 پارتو 400 دیگه شونا بریم هم مده او شاکیم سیافتیم رقمی 4 21 رقم 5 اکای دلیل 20 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 12 رقمی 3 21 اکادون ما 21 بو 21 بو 21 وارم بدونیم 200 رفتیم سویبو رقمو
ورادرو صویبوی رقم میریم ورش رقمی 4 1 3 میریم اکور تجکه درا درو واردای میریم اکای تجکه درا درو وارد میریم دالشی شش کیان شش هاف درو اکای بطور رقمی شش اکای رو رقمی هاف میریم اکای دلیل 5 دوارد سالبلا میدون اکا میریم همه دا برد دوریم همه دا پیشروی زینده باشین میریم اکای دلیل 5 دوارد سالبلا میدون اکا نگیره اکای رو مجموع گاب نیست 5 اکا دلیل 5 اکا دوارد میدونش اکا میریم 4 نیشون اکای 5 کارتا میکشیم اکای رو مجموع اگر گاب نیست دسته نیست اکا میریم اکای دلیل 5 میگیر اکا دوارد میدون وادای میریم دلیل 5 میتونیم اکای رو ما اکای رو ما 5 اکده زنگیر اوش شامیم هزار ده 100 روبل میره دارش اکای داره خیلی خود اکای 400 داریم میره برای خیلی پنج اوش شاید کسی شده دوست اون باشه که گیره دست دوست یک عروس برخور گیره دیگه بردوست اکای خروفون علیک سلام کشون اکای خولیت اول سلام بزن اکای اکای دوز نیست میشه اکای تجکه شیپران 600 روبل دیگر اکای اکای 6 اکای مثلا او اکای میافت اکای راجع 1100 روبل دیگر میره خواهد شیپرانگو 1200 او شاز اگر اگر اکای 5 رفتیم 5 21 6 22 7 10 1 20 2 10 3 20 4 31 4 او شاکی بود 4 اکای شدی با 31 زد میون 22 اشکاست میره همه دا برد دوره همه دا پشتایی اکای 6 پاکتر اکای گفت جون میری اکای گفت پاسور شده دو سری از زنده و سربالان و شده ما دو 6 پاسور ها اکای گفت دو پاسور شد اکای تمکن 6 زد میره من کمی ده 4 زد میره اکای 5 و 31 4 زد 6 4 زد میره من اکای 5 زنده و شده دو اون باشه که گیره دست دو یک عروب برخور گیره دیگری بردو من اکای رو مجموع شیپران هزاری او اکای تجکه 500 روبل دیگر اکای ابا که شیپران 1200 روبل دیگر اکای شدی اکای ابا که همجا سکا اکای شدی 200 شکلیون 1300 روبل دیگر اکای دلیل 300 روبل دیگر اکای شریعه 2500 روبل دیگر اکای گفتجان اکای تمکین نه رقم 5 او باشه رقم 5 21 خولی بوده که نبودی خکم دست باشم 21 بریم هفت خود رقم 31 چون اکای شدی خود رقم 1 20 رقم 2 21 رقم 3 12 رقم 4 20 رقم 7 او شاکر رقم 1 تو اکای گفتو 307 رقم این درش او میگم اکو مثل رقم خور بشم بوزی میکشه نه تو سهر همیشه میشه و 7 رقم رقم 1 زنده و سربلند باشه شده نه توبه اکن میرین گرم نکن شدی داخل یه رقم درا گل میکن میرین گل بار ما از زمین هیچ از گلی نازنین دید که والا حتی بر بول بار از زمین توبه اکن شدی جون میرین همه دا بود باری همه دا پیشایی کنه دوست آن باشه گیره دست دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست رقم میشه پرانگو رقم 1 2 گلی نکن درا گل میکنیم میرین دلش اکای ما 1200 کدوم 1500 روبل دیگر ما تجکه کدوم 400 روبل دیگر اکای ابا که 1100 روبل دیگر انا اکای شدی شیپران 1200 روبل دیگر اکای دلیل 200 روبل دیگر اکای شریعه شیپران 2400 روبل دیگر اکای 100 روبل دیگر 350 دیم خود میرم اکا
بریم دالش رقم 1 10 رقم 2 20 رقم 3 20 رقم 4 4 هم 20 جا میده 20 رقم 5 رقم دله 11 رقم 6 20 رقم 7 12 انا پیش پلنگو که باشیم 20 20 20 20 12 پری 10 پری یه هم پری دخواه 20 20 20 20 ده سالوی برهمه سویبو رقمو برین سویبو رقمو خلق بدونیم برین بالاش 2 3 3 4 6 برین اکادرون دو سالی بدونه اگر بوده اکا نکمه دونیشا اکا رو ما هفت اکا رو ما هفت اکا اباکا رقم 1 5 اکا داده نمیدونه اکا 5 داده اکا برای گفته گرم نیست از اون بگیش کده میده اوشا بریم همه دا بود بریم همه دا پشتاری دو نشون رفتن سمین درگیر اوش جانشان هزار بریم گل برام از زمین هی عجب گلی نازمین دید که وزن ها وزین بود برام در زمین هی زنده و سرکلم دو خانابا بشیم تو در این خونه رو باید شد هی نازم شد گلت رزا کس حیوان ناز کنه خوش میگوشن بریم یه رزا همه که رقمی درخت و رقمی 3 شده نه تو تا چشم میکنیم شده رقمی 3 تو تا چشم میکنیم من اکی که باشه آجود بگوشم اکی رو مجونه 1300 رو دیگه شونه اکی ابوبکر نه سالش من اکی دلیره آش شونه بریم 1000 آش شامل درش رقمی 3 10 4 11 5 11 6 10 7 10 1 22 2 21 رقم 1 آشا بیشتر رقم دو بریم اکا تره پاختره کجون بریم همه کسان خوشه پلنگو زنده و سربلند و خانابا بشین آشا اکا تره پاختره شیده بریم دارش زنده و شیده گل تریده کس همون نوسته خوش میگل بده یا زن رقم رقم دو اکو یا لایکی بده کشیده میشن شیده یا لایکی بدنیم پس اکا در جو خوشحال اکا جون هزار ما آمده بودی کدی بود بارون کشور همجا اکا کشور بلیم کشور نسا اکا دست سانجا میجای فولاسا پول نه اکا چیزی رو کنم بچه‌ها نوشته دست میتوشه نه اکا دست سانجا همجا کجون نسا اکا تیگر اکا پنجا میگیره کجون یک زاید میریم دو گلی اکا تیگر جو 5 کولا میگیره کا تمام اکا تیگر 5 اکا کشینا راکت فقط میگه تمام اکا رو ماجو 1200 روبل دیگه اکا تجکه شیطان 300 روبل دیگه اکا ابوبکر 1800 روبل دیگه اکای شدی 1100 روبل دیگر اکای دلال شو کجون اکای تیکر اکای 5 اکای شرب دو شیپان 2300 روبل دیگر اکای مثلا آد مونا من دارشی اکای رقمی میشه رقم خودش بازی میکنه شوینا رقمی 2 21 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 12 رقمی 7 11 رقمی 1 20 21 برای دوشه پلنگو 3 سالی مرحمت رفتیم رقمی 2 5 برای کلکو اکوی برادر کشید مرحمت شد پلنگو 2 5 مرحمت 3 سالی کو اکا ابوبکر ما اجبوری میدونیم شما که انا بوشم بریم اکا یک مطلب 6 درو ورده اکا یک مطلب رقمی 6 اکا مطلب اوی رقم میکنیم اکا شردا 3 گیرتا اکا رو 7 گیرتا اکا شردا رقمی 3 اکا رو رقمی 7 اکای شدی رقمی 4 من او شاهد رقمی 1800 روبل همه بود دویو پیش تایی او تو کنسه یا کنسه تو رقمی دو نشان اسمه 1800 او شاهد کنیم ما
میریم همه کسک شوش پلنگو دوست آمو شکلگیر دست دوست یک عروض بر خود گیرد دیگری بر دوست میریم دارشی زنده باشه شروع اکای تیگودون 400 روی کارتات غرق اگه دواره شده کارتات غرق اگه دواره زرگر میریم دارشی همه در بود بوری و همه در پشوی یک لایسی همه در اکای گاندون گو اکای تیگودون 400 روی شده کارتات دوازده کن دواره کارتات 5 غرق کسی اکای دو میریم زرگر او شاشه پلنگو 1800 روی 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 انا کمری شروع اکای ابوبکر شیرپای اختمون 1800 و 1500 روبل دیگر رقم 6 اکای حکمتلو آمشه اکای شدی رقم 4 اکای شدی رقم 4 1100 روبل دیگر دونکا رقم 3 اکای شهریزاده 2000 آدونا رقم 7 اکای روما 1200 روبل دیگر دونکا میره شیرپالنگو زرگیر آش جان شیرپالنگو برد برید پیش 1800 روبل میکافونن دو هفت اوکی بوده میکافونن خیلی زرگیر آش شد رفتیم رقمی 3 22 رقمی 4 10 5 20 6 10 7 3 توز 1 20 2 11 رقمی 7 با 3 توز آش شاکر رو مجموع میریم دارشیم بیستان پلاکر رقم میریم همه دا برد بوری و همه دا پشتری ای او میگن شیرپالنگو گل برمان از زمین هی عجب گلی نازنین دید که وضعه ها وزین باز برمان بر زمین میریم دارشیم آش شاد رقم 2 500 میتونیم خجو پراوینا پراوین آش شاد میریم دارشیم همه کسک شادیم شاشا پاس کرد اکل به امایدو مرحمت رقم 6 خوله اکل حکمت مجموع اکادر ما خشاد خجوم هزار رحمت اومده بودی کردیم دبار مومدیم مالی دار کردیم این دو شکر نه رقم 6 رقم 6 خولی یای مردم تجکر رقم 2 6 گیتار تحتین دارش 10 بودم تردون بریم کسوگم اکای رو من 100 شکر هزار چند شکر یعنی اکای کشور که جوشیدم وقتی اکای رمضان شما هجوم بریم اکای رمضان اکای کشور همین خطیقتر که اکای رو من 100 داشتی جمع 1300 2200 و 2100 روبل دیگر اکای تجکر 2 6 300 داشتی 600 روبل دیگر اونکا اکای ابوبکر 1400 اکای شدی 700 اکای شهریزاده 1900 اکای حکمتلو شوری اکای رمضان همین خیلی اکای کشوریه بچه ایمو فیت اپش که بخدود جاوته میریم رقم یک مرد مخید ای بلد نصاب کنید 2300 کرد جو بخشش میریم خاموش کنیم بخم تو ساله نشم میریم 20 اکای رمضان 2300 2 10 20 4 32 تمام اکای کشور از رقمتون 5 20 همون افیت اپش که شیر نه رقم 6 20 رقم 7 بوسه توز او شواکه میرین دارشی اکای تجکر اون رقم پر پاس میکید همه اکا بتونیم خطمون بودی کنم میریم همه در برد بوری و همه در پشتوی او شواکه بله رقم 7 همین دارشی رقم 1 برد بوری و پشتوی او میگه میریم اکای رو مجا او شواکه زنده و سرمالا موشه شده نه
دوست آن باشه که گیره تمام اکر کشور داره خودش نباید تکر کن اکر اومد 1300 داشتی یه بازی کدام که من برای خیلی توسعه بازی میکنم اکر اومد 3000 او نون اکر جون من اکر تجربه شیپران توسعه بازی کردن 400 روز گل من فارم را اکر ابوبکر 1300 روز گل من اکر شودی شیپران 600 روز گل من اکر تیگر شیپران 300 روز گل من اکر شریزو 1900 شکر جون من تا 1800 روز گل من دالشی یک 10 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 21 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 6 و 6 رقمی 7 می شما در کوها مکتب شد پرنگو زنده و تربالا موشین همه در بود بایی و همه در پشتایی بین دارشین ای نفس همه شده نرم گل برمان از زمین هی عجب گلیم در زمین دید که عجب ها مدمین باز درمز در زمین ای زنده و تربالا موشین شده دوست آن و شکلی عدد یک عروض برخواد گیر دیگری بردوست زنده و تربالا موشین هر شما رو یاد کرد از عمر برخوردار بود تا تمام دوستان رو گم نکنید همه که شیرین رقمی 6000 رقمی 7 رفتیم اکر رو ما شیپران 3000 داشتید 2900 رو بیلگل اکر تجربه 800 رو بیلگل اکر ابوبکر شیپران 1200 رو بیلگل اکر شودی شیپران 500 رو بیلگل اکر تیک تاک شنای تیگر جون 200 رو بیلگل اکر شریزو 1700 رو بیلگل بریم درش رقمی 7 20 ولی اش شامگیم 1 23 2 11 رقمی 3 10 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 1 او شما رقمی 2 رقم شده نه به زنده باشه شیپرنگو دوست آن باشه که گیره دست دوست یک عدد بر خود گیرد دیگری بر دوست زنده و سربالا باشه شده هر کی ما رو یاد کرد عمرش برخوردار بود دو گل گاب نیست رقمی 1 زد من در گل میکنه گل برام از 7 گل گاب نیست میریم 5 گل 2 3 4 5 6 7 گل اینا اینا که اکر مجون شیپران دوم نصاب 2800 اکر تجربه 600 اکر ابوبکر 1700 اکر شودی شیپران 400 رو دیگر مکان اکر تیگر 100 رو دیگر اکر شریزو 1600 رو دیگر مکان من دالشه 10 رقمی 3 11 رقمی 4 23 رقمی 5 11 رقمی 6 10 رقمی 7 10 یهو رقمی 1 10 رقمی 4 و 6 رقمی 5 رفتیم هم کسا شاید کنیم از گلی تریزا دست ایمونوس کنه خوش میگوش بریزا میرین دالش زنده باشه کنیم هر شما رو یاد کرد و هم حق میدونی که رو یاد کنیم زنده و سربالند خانواد بشیم توی مبارک شد او میگه میریم گل افتامد پر تخت انا که میره شروع دار رقم 5 اکر اش شما میگیم نه گلی کشیدیم مچ خلیق بین شیپرانگو من دیونم کشیدن میگیم شما فقط سخن که 2700 اکر رو مجموع اکر تجربه 400 رو دیگر اکر ابوبکر 1600 رو دیگر اکر شدی 400 و 300 رو دیگر 100 رو دیگر اکر تیگر آدونا اکر شریزو 1500 رو دیگر مکان بریم همه دا بود دوریم همه دا پشتری زینده و شکر رقمی 5 21 رقمی 6 22 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 22 رقمی 4 10 اکو مرحمت برام داریم 300 رفتیم
صاحبو رقمو بدونید شروع صاحبو رقمو بجنگیم داورجام بجنگیم آدم بجنگیم سه سالی شروع میاریم وارش رقمی شش رقمی سه اکای تیگر رقمی 5 دو وارد می دالشی اکای رو هفت اکای اباکر رقمی 1 2 4 چجکه 2 اکای شدی 4 همه دو رو 1800 او شامگه شروع گلی تریزر کس سایمون نوت کنه خوش می جوشون برده زاگر او شامگه شروع زاگر او شامگه او شام کسی نداشته دوست آن باشه دیگه دست دوست هر که روز وقت گیره دیگر بر دوست زنده باشه شویده هر که ما رو یارتا از عمر رفته و توتال دوست ها گم نکن او بگه من درسی زنده باشه شویده توگرا کسی بدون که تفان کرده یعنی درسی اما که شعره داره که باشه این رقمی 7 میریم درسی زدگیر اوش شوا شعره نه زدگیر اوش شوا زدگیر اوش شوا اما که شعره نه اکای تیگرجان رقمی تمام کردم رقمی 7 اکای رو ماشین پرانجان 2400 رو شعره رقم 1 اکای ابوبکر شپران 1300 اکجون رقمی 2 اکای تیگر اکای نتیجه اکای 100 رو گردن اکای شدی 1200 رو گردن اکای 1200 متوجه اکای شدی 600 رو گردن اکای شدی 600 رو گردن دو هاف اوکی بده زاگیر او شرافه رقمی 7 گل دا اوتار کردن رقمی 7 اکناشا 20 بروا من رقمی 1 10 2 10 3 12 4 22 5 20 6 31 او شما رقمی 6 تجربه او شما رقمی 7 میلیون 22 شب او شکو او 6 و 31 دفت در میلیون شکنی زد پاس اکا رقمی تیگر 50 پاس کردن گرم اکای کشور همجا اکای کشور اکای تیگر جو شما رقمی ما هزار احمد اومده بازی کرده در بار مملکت اون زینده و شکر من دلشی کرد اصلاحات اکای تیگر جو کن کمرگی به مهر نشایی کن روزا بدی بریم اکای کشور همجا اکای کشور بریم 15 شانزده رقمی هفت بریم اکای کشور همجا بلین اما اکای خیلی ما که این طرفش که جون خلاص شاه اکای کشور جو شاه کار اکای 5 خونش میری اکای رو 2400 بود 2300 رو دیگر انا اکای تجکی 100 روش 1700 رو دیگر نه اکای ابوبکر 1200 رو دیگر نه اکای شدی 500 رو دیگر نه اکای شریزودا 1400 رو دیگر نه سه شاه نه اوز اگر بتون چیکارش میکنین اگر حالش کارم شد گالش کنیم بشه ای بچه اکای کشور اکای 5 بتون اکا اکای کشور اکای 5 بتون اکا چه فیلا پیش کنیم اکای قبول بشه جون کلام ازون اکای تیجون اکادیون زنده و شنا یا من اکادیون شما در اکام سبخا اکای شدیمت کی بود اکای شدیمت یک اختیار اکادیون نه اول بس 5 اما اکای شدی نه من تموش دیگه بگیره موزیک رو علیش نکنین شد اما
اکه رمضان رقم 5 بگیر 5 بنویس بتیم دکتر من جون و خلاص میخوام اکه رمضان 5 بگیر 5 بنویس دکتر جون یک میگیرم افیش خفه و خما کن نمیت خاموش اکه مخشوم دکتر جون ما علیک سلام دکتر جون میریم اکه رمضان 5 بگیر 5 بنویس اکه کشور آدمو بریم در خمتیم هیچ اکه 5 ده آدم دست افیش خفه دست اکه کشور رو شیر نه همین خجالت میگم تمام اکه 5 اکه تک نه میریم دارشی آدمو بریم در خمتیم که برام مخونم اونا اکه 5 راکت هم کشیدن میریم دارشی یا سوال دارم چی تایی رقمی هفت 21 بود که حساب کرد رقمی 1 22 رقمی 2 10 رقمی 3 12 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 12 رقمی 1 اشتاق رقمی 2 میریم دارشی بولشی منشی اون میگم اکه رفته میگم هم اکثر شدن زنده و سربلند باشه همه را برد ولی همه را پیش روی اون میگه میریم دارشی هم اکثر شما دوست اون باشه که دیگه دست دوست یک عروض واسه دیگه بر دوست اصلا میاد از میره دارشی گل کتاگی دختران کتاگی اون میگه میریم اکه حکیم جون آ دیو خود نکشنه حکیم خود رقم 1 زد من اکه دیو خود کلام کمبل اوشون شما شام خوب بوده هیچ اکه آقا بودید دیگه شام نبود که شام بوده شما اکه رو 2300 شده 1200 دیگه اکه تجی که 1000 انا 500 روبل دیگه اکه اول که پرانجون 1700 روبل دیگه اکه تو چی اگرنس وقتی افیل دکی تو کدوم گپ اگرنس ما ایکی جون مخکا اکه شده 400 روبل اکه تیگر پرانجون خوشا کدوم اکه شهریزاد شیپان 1300 روبل دیگه اونا اکه 300 میلیون اکه کشور افیل دکی میگم ایکی جون ما که کدومش اگرنس تو کسا میگه اکه افیل تا بر بوک شهریزاد بود اکه کشور رقم 2 30 رقم 3 21 رقم 4 12 رقم 5 22 قریب بزنم رقم 6 3 کارو 30 نمره که رقم 7 10 رقم 1 10 رقم 6 رقم 1 اکه کشور بود اما باستا کن زنگ مطابق تمونو اکه کشور دهم نمره که پول پاس دهم نمره باستا پای جون تگان زنگ مذاکره باستا بفرمو کدی شانس داد میمونه رقم 1 همون را بود گروه همون را کشوری اون میگه من زنده باشه شنا دوست اون باشه که دست دوست یک عروض باستا دیگه برداشت زنده و سربلند باشه دلت گیل ترزا پس همون نصف کنم خوش میگوش ترزا انا که شی پلاگو میگم رقمی هست اگه اوشا نمیگه یون باشه یک گون تیر دیگه بولش بزنم یک گون تیر دیگه بولش شد من دالش اکه رو مجبور شی پلان 2100 روبل اکه تیجی که 1900 روبل اکه ابوبکر 1600 روبل اکه شدی 300 روبل دیگه اکه شهریزاد شی پلان 1200 روبل دیگر اکه حکیم جون 200 روبل دیگر من دالشی اکه فرهوجون علیک سلام جون هفت 11 اکه جون رقم خولنس که میشه 1 12 رقم 2 23 او چادمون تا کدوم ما رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 2 با 21 او شما رقم 3 میری زنده و سربلند باشه شما نکوها مکتب شده یالاکی میزنیم دلش یالاکی گل برام از زمین عجب گلی نوزنی گل که از هوا امین باز دارم در زمین دل زد میری نکوها رقم 3 زنده باشه شده هر شما رو یا تا از اون وقتدار بود های اوچان آن اکرافه رقم 3
ای جانم بهار شده است تو کی می آیی ای گلدانم ای در وصل وطن شده است تو کی ای اکای کشورجون همین افریت تا پیش کشیدن با 10 نمره آمده افریت خفه باشه چیکار کنه بخی اکای کشور ما فهمیده سمش او بنویس اکای رمجون 2000 اون اکای تجکی 1900 2300 رو دیگه دونا اکای ابوبکر 1600 1500 رو دیگه دونا اکای شودی 200 رو دیگه دونا اکای شریزودا شیپرنگ 1200 1100 رو دیگه دونا اکای حکیم شیپرنگ 100 رو دیگه اکام همین خیفیت اکام کپش کردن روز خورش اکای کشور اکام تو شنا 3 20 اکام 4 32 اکام 5 11 اکام 6 12 11 اکام 7 20 اکام 1 21 اکام 2 21 اکام 4 شما اکام 5 اکای پاس اکای شدیمات پاس کرده گابریل همون اکای کشور اکام کمی گیره کجوری ما اکای شدی ماجون خود پناهتان تو داره 1500 او دو اکای باکجون دواستا می پلتا راکتا چند بکنم میرم هاف گل گام اکای 14 میرم اکای 5 bu eski futbolcu ama lig olarak. Tamam. Arkadaşlar yak ayakta kalmayı dersin. Arkadaşlar pembe half golü. Arkadaşlar Faradon خولش arkadaşlar kişiler de o çağırdı. Ama arkadaşlar rakametin tamam abat خدمت نشا. Tamam arkadaşlar abakacak şarkı bana sakın da خوبه خوش شدن. Arkadaşlar Ramazan 1900 رو دیگر arkadaşlar تجربه 2100 رو دیگر. Arkadaşlar abakacak bana sakın da کلتا. Arkadaşlar kişiler رقم یک 100 روبل دیگر اونا اکای شدی 700 روبل دیگر اونا کلمه 200 روشی اکای شریزاده شیپانجون 1000 آد اونا اکای حکیم آد اونا من درشی اکای فرجون مثل دو محبت کنم هر جون تویست 20 اکای 6 22 7 10 اکای 1 12 اکای 2 10 اکای 3 11 اکای 4 Da, akşam şaş o şamil derse akşam ha. Boru peş lari şerina ama kısa şoma değil. Gıla da utar kadın kafana sar kadın. Gıl barama azami he acab guli nozani he dit ki vazat hobalı he nozani da azami. Melim şarj akşam ha ama da boru ama da peş lari. Zinda و سربلند خانوابا بشین توی مبارک شادری خاندان زنده باشه شده دوست آن باشه دیگر دست دوست تک عروض برخود گرد دیگر بردوست زنده و سربلند خانوابا بشین حالا کمی شهر زمین و کمی هفت شما در کوها مکسخ شما دین من اکر رمجون شیپران 1900 1800 رو دیگر اکر تجربه 200 2500 رو دیگر اکر کشور اکم 1800 رو دیگر اکر شدیجون 600 رو دیگر اکر شریزوده شیپران جون توش 1900 رو دیگر اکر اکیم پو 500 پافتیم 400 رو دیگر مخیلی ما میرین دالشی رقمی هفت 10 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 31 رقمی 5 22 رقمی 6 22 برو رقمی 4 آشای رقمی 5 میرین دالشی برو پیش نوی رقمی 4 میگیم شما یک کوی ما همه سر شما دین دوست آن باشه که گیر از دست دوست یک عروض برخود گیر دیگری بردوست او میگیم همه اکر فراجون خدمش خوری شما میگم شما میرین 4 زده رقمی رقمی 5 زنده سربلند و شنا هر کی ما رو یاد کرد از اون دار بود تا تاونین دوست ها گونه کنید او میگه میره شدن دوست آن باشه که گیر دست دوست یک عروض برخود گیرد دیگری بردوست ای دوست بیا که همدن شوی پل مکم پارتیمون اکر ابوبکر 1500 بود رفقا
میکشم. بریم اکای اومدون شیپران 1800 بود 1700 روبل دیگر. تجکه اکای 2300 روبل دیگر. اکای کشور شیپران 700 روبل دیگر. اکای شدی 1100 روبل دیگر. اکای شریزوده 800 روبل دیگر. اکای حکیم شیپران 300 روبل دیگر. بریم دارش رقمی 5 3 تا 10 رقمی 6 21 رقمی 7 11 رقمی 1 10 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 و 6 رقمی 6 بریم همه کسا شما کدونه من یا لایکی بزنیم دارش یا لایکی یک لایک چی گناه داشت که شر میتونه اومد مرزوق چی گناه داشت یک بابونه خوبی همه زن رقمی 6 بریم دارشیم اکای حکیم وجود او شاشه نه زنده و سرگلند خواندن بشی شدن مرین دارشیم اکای رو ما شیپران 1600 روبل دیگر اکای تجربه 2200 روبل دیگر 2100 روبل دیگر انا اکای کشورجان شیپران 600 روبل دیگر اکای شدی شیپران 1000 اوی دیگر اکای شریزوده شیپران 700 روبل دیگر اکای حکیمو 800 روبل دیگر اکای 300 که عطا دا کنیم من بریم اکای 6 10 اکای 7 10 اکای 1 20 اکای 2 22 اکای 3 20 اکای 4 10 اکای 5 22 اکای مرحمت برام روی 300 روبلی رفتیم اکای 2 5 اکای برادرم جنگی دوباره شیپالانگو هم اکسا شونه براش اکای 2 اکای 5 به دو نشان اکای 3 میشونه اکای شریزوده اکای 3 بریم اکای رومان اکای 7 بریم تجکر اکای 6 بریم اکای شدی چرا میگی اکای شدی بریم دو نشان اکای 3 بریم اکای شدی همینجا اکای شدی رقم 4 بریم زنده و شیران دوست هم باشه بگیر دست دوست اکای شدی 4 زدگیر او شما 1800 بشونه همه در بود همه در پیش روی خونه چون اگه ایتان اکای تجربه خیلی 2100 رو بشه 2100 رو من اینجا اکای رقم 6 باید رو آنده بریم دارش همه در بود دوری و همه در پیش روی آش شما کدومه من بالا خونه تا گوش کنید گوش کنید شانس دارم بریم دارش رقم 3 اکای شدی اکای شریزوده اکای شریزوده 400 روبل دیگر اکای روماجون 1300 روبل دیگر اکای تجکه شیپران 1800 و 2100 داشتیم اکای کشور شیپران 300 روبل دیگر اکای شدی شیپران 700 روبل دیگر برین یکموسی برین شیرنا برین خوبه یکجانوی ما برین میکفونه شیرنا زدگیر آش شامگه شیرنا برین شیرنا میکفونه کس میزن آش 2.5 اوکی بدهیم گراب نیست 2.5 اوکی باشه رفتیم رقمی 3 20 4 21 5 20 رقمی 6 20 اکای فرجان خالی شاک شد فرجان رقمی 7 نشد خالی چه میکنه 11 خوز می شاک فرجان صبر کنید رقم داختی 1 12 2 10 رقم 2 21 زد 20 20 11 12 20 رقم 4 و 21 زد او شاید رقم 5 رقم اکای شدی را میگیم
چهارده میریم رقم 5 شدن همه دا بود دوره هم مانا پشاری همه کسا شانه گل تریزه کس همون نوز کنه خوش میگویش بریزه زنده باشه شویلمه او مگه دلشی همه کسا شانه کنه دوست آن باشه که گیره دست دوست پنک عروض بر خود گیره دیگری بر دوست همه که شویل هر که باشین رقم 5 رفته خوش شما اکره بگیم اکره تجکی اکره رو ما شیپان میمونتا 1200 روبل اکره تجکی 600 روبل 1200 میکنه اکره کشور 200 روبل دیگه دونه اکره شوری 2500 2400 روبل دیگه دونه اکره شریزوده شیپان 300 روبل دیگه دونه اکره حکیمو 700 روبل دیگه دونه میریم فلم اکره پارتمه اکره حکیمو همینجا اکره حکیمو جو میریم این اکره 1000 روبل داره اکره بگیر قوش شما میریم اکره 5 20 6 رقم 6 30 7 رقم 7 3 ولی 1 20 2 تمام کردم 2 21 رقم 3 2 22 رقم 4 21 رقم 39 با رقم 7 واسطه ولی زدش اوش رقم 7 میگیره رقم 1 او مگه میری گل برامت بر زمین هی عجب گلی در زمین هیچ وضع خوب هی بود برامت بر زمین زنده باشه شنیدار دوست آن باشه که گیره دست دوست در کنوز برخود گیره دیگری بر دوست به تو من سامان دارم دردم و درمان دارم بریم زنده باشه شنیدار زنده و سربلند اما آباد بشه هر کی ما رو یاد کرد از اون بر فردا بود تا تاون دوستان رو کمک بعد نشد اگر او شرکت پاسش کنید نه اکر رو مجموع 1700 روبل اکر تجکی شیپان 400 روبل دیگر نوکی اکر کشور 100 روبل دیگر نوکی شدی شیپان 2000 تمام گاوه اکر شدی 2300 دیگر نوکی اکر شریدوده شیپان 200 روبل دیگر نوکی حکیم شیپان 600 روبل دیگر نوکی میریم دالش 1 21 2 21 3 10 4 10 5 21 6 21 7 12 21 خیلی برای بدی میبینیم برای دستی میریم صاحبو رخوان خاک پلش کنیم میریم برای دستی برایش 1 2 4 5 6 1 2 5 6 اکر شریزوده رقم 3 درو وردای میریم 3 درو مات میریم اکر شدی 2 7 اکر رو اکر شدی 4 درو وردای اکر رو ما 7 همگی شده او میگیم یک ایدنشو بریم 7 زنده و سربلا و ششمره دوست قوم و شکلگی دست دوست اکر رو مجموع 7 همگی شده یک عروض بر خود گیرد دیگری بر دوست تمام نگرد اکر حکیم میده گرد اکر تو اکر جوانتا داخل میده اکر رو ما اکر رو مجموع کجا شده اکر جوانتا خده جوزی میرم اکر میده اکر شدی رقمی 4 اکر 2100 روبل گرم اکر شریدوده آرمون اکر رو ما شیپان 1500 گرم میریم رفته رقمی 2
22 3 21 4 21 رقم 5 10 رقم 6 20 رقم 7 بسیار رقم فروغ چرا بگیم رقم مسابقه رقم 1 بسیار رقم فروغ یعنی من خودش فعال میکنم که جمعی ما همین گوشتم یکم آدم خیلی خودش هم میگه که فروغ رقم خلا بگی یکم من انا تو سوالبو رقمی که آقاش رقم سه پاسلا که جمع من دارشی من شاید اگر کشورو همه اگر فروزون در رقم تمش شد ده رقم بزرگ ها اگر شاید در رقم تمش شد نه اون رقم همه رقم پرام مختلف ما همین خودش هم تو شد نه ثابت کنم بریم دو زمین رقم سه زنده و سربالان ماشین رفتیم گل تریزا کاسه مونوسا خوش میگه شون پریزا نمیشه اگر کشورو چون نمیشه کنیم اگر رو 1500 1400 درمی دیگه تجکه که 1200 دیگه نکن نه کاش تمام اگر کشور اگر کشور کشتگی در رقم اخیر که جمع میریم اگر کشور 100 داری آقا میشیم اگر شدی 2000 آقا دونا اگر شهریزاد اگر حکم 600 داشتی 500 درمی دیگه دونا انا اگر کشور یک اخیر کشیده اگر شهریزاد 1500 درمی دیگه شما برین دارشی 2100 یعنی کشی 2100 بود 2000 دوناکا این مثلا 2300 شکل در واقع درو واردم 2100 شکل جون بعد ولی رقم تا درو 2000 برین دارشی 700 شکل وارد زده بودی 2500 میشد رقم در بود 2400 بعد ولی خودش 2300 بود بعد 2300 وارد شکل پرای نکا ولی وارد صدی بخی 700 داشتی وارد زدی 2500 میشد خود درو 2400 بعد خود رقم چند زدن بدون بعد ولی خود دیگه شد 2300 بود نکا در 2300 وارد شد درو وارد کرد 2300 بود می اکی کشور حضور دیگه پارسای بریم اون شه پلنگو اون اکی کشور هست اون اکی انا شهرزاده هست مگر که رقم 3 12 میرین دالش رقم 4 22 رقم 5 10 رقم 6 11 رقم 7 20 رقم 1 20 رقم 2 20 اما اگر کدوم بو رقمی 4 رقم 5 دالش ها ما بول بولیم هم ولا پیشاوی زنده و سربلند و خانواده باشه همه خطر شما کدوم ما دوست اون باشه که گیره دست دوست هر روز بر خود بگیره دیگری بر دوست زنده باشه شده هر کی ما رو یاد کر ما هم خودمون رو یاد کنیم آشا کدوم رو بگیم زنده باشه شده دوستان مهربان و دموکرات بریم لایک رو بزنید که پرنگو رقمی لایک رو بریم رقم 5 زنده باشه پرنگو اما اکه رو مجموع شیطان 1300 درمی دیگر اکه تجکه 1000 آقای دیگر اکه کشور 1000 داشتی 900 درمی دیگر بریم اکه شدی شیطان 1000 تو 2000 داشتی 2500 درمی دیگر نکن اکه شهریزاده شیطان انجام 900 داشتی 800 درمی دیگر اکه حکم 400 دیگر اکه پولجو خوری شده بود نمیدونی خیلی اکه ما 5 30 حال خوری میشه بعد اکه فهمجو خیلی اکه 6 10 رقم 7 10 رقم 1 31 رقم 2 11 رقم 3 پیتو مرکوب 22 رقم 4 21 رقم 1 اوشا با 31 رقم 2 رقم کشور اوشا این رقم 5 پیتو مرکوب شد کشوری 30 پیتو بودن پیتو نومد در رقم 1 رقم 2 اوشا رقم او مگه شپالارو زنده باشه دوست اون باشه که دست دوست تا کارو بر خود گیره دیگر بر خوش کنم ولی اوشا کلمه مگه زنده باشه حیات باشه اوشا که شجون
اکای کشور دیر باید شوید شیر و شیردار هر کی ما رو یا کار دیر باید شیر باید اکای کشور اکای شهرزاد اکای مورد بوز کردن در کنار من دالشی اکای روما شیپان 1200 روبل گام اکای تجکی 800 روبل گام اکای کشور 900 1400 روبل گام من اکای شوری شیپان 2400 روبل گام اکای شهرزاد 800 700 روبل گام اکای حکیم شیپان 300 روبل گام او مگه رفتیم اکای کشور ها بگات بوز تا رقم 2 10 رقم 3 20 رقم 4 20 شنو اخمکا 5 11 سالش بود که بوجون اخنا رقم 6 21 من میگم همه چک پارتوش شنو رقم 7 23 رقم 1 شنو اخمکا 20 بور رقم 7 او شای رقم 1 میریم بعد نیک خالی صورت یا چیز دیگه که بدون در هر جای شی یا چی خالی صورت شنو اخمکا بوجون هفت زد میریم رقم 1 بور پیش نوی شیرنا هم کسک شما آمده این دوستان زنده و سربلند باشید شنو اخمکا که هفت زد رقم 1 میریم شما اکا زنده و سربلند باشید گل ترزا کس سلام باشد خوش میجوشون بریزم که رقم 7 رقم 1 میریم دارش که خطا با اون نومش نوکه همون این نوم تمازیاد میکنیم بازار نور اکای رو ما 1200 1700 روبل گرا کجون تجه که 800 روبل کجون اکای کشور 1400 1300 روبل کجون اکای شدی 2400 2300 روبل گرا کجون اکای شهری دودا شیپان 700 600 روبل گرا کجون اکای حکیمون 200 روبل گرا برن دار شرط ما هم اقتصاد شد رقم 1 20 رقم 2 12 رقم 3 11 رقم 4 11 رقم 5 20 رقم 6 22 رقم 7 10 اکادونو بو رقم 6 نمره 6 بیگرا گوشتو نمره 3 میریم اوشاکا سرگرمی تو میگه من در شکادونو اوشا رقم 6 میریم رقم 7 زنده و سربلند باشه شده دوست اون باشه که گیره دست دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست زنده و سربلند باشه شده همه کسا خوش آمده یعنی دارش رقم 6 و رقم 7 زنده و سربلند خانه آباد باشین تو در این خانه مبارک شوه گریجه بگردید اکای رو ما 1700 و 1600 روبل دیگر اکای تجکی همینطور 1000 روبل دیگر اکای کشور 1200 روبل دیگر اکای شدی 2200 روبل دیگر اکای شهریزاده شیطان 600 500 روبل دیگر اکای حکیم شیطان 100 روبل دیگر من دارش رقم 7 20 رقم 1 11 رقم 2 21 رقم 3 12 رقم 4 11 رقم 5 20 رقم 6 20 اکادون ما بور رقم کشید 21 او شوا правильно رقم 2 میره رقم 3 او شوا رقم 2 میره رقم 3 شده زنده و سربلند خانواده شد همه بود باری و همه دا پیش نوی او مگه میره دارشی هر کی ما رو یاد کرد از اون رفت بود زنده و سربلند شده دوست اون باشه گیره دست دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست زنده باشه شده نه جلمه جلجول نکنیم جلمه جلجول اما کمیر شده نه رقمی جنگیم اکه حکیمونجا می جنگیم شده نه ده زن ها ساعت 9 11 تا 4 سهره می جنگیم بودمو میشنیم می جنگیم شده نه اکه رماجون 1600 و 1500 روبل دیگر اکه تجکی 1400 روبل دیگر اکه کشور 1100 روبل دیگر اکه شدی 2100 روبل دیگر
اکای شریعه شیطان 400 روبل دیگر اکای تقسیم آقا بشه شینا برین دالش رقمی 3 بالا زکو 3 10 رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 20 رقمی 1 23 رقمی 2 11 Ama aki şey parango bistede milyon şuşka akşam akay kişvar. Akay kişvar o şaka. Ya ben bistede mi akşam bir de zinde o şey parango. Belki şaka farajo khadna şaş khashin. Akay hakim pafter şener akay 5. Ya ben mi akşam bir de. Akay hakim milyon pafter aka. Zinde o şey parango du son o şey ya du. Ya kanun bakıp diye diğer bardu. Boş bro zinde o şey kişvar mı der. Falcao'nun doğusal Akay Hakim ti izled Bradmoy. Half gol gane rakacağım. Yine hafta gol bekliyor. Ne problem. Yine Akay Farol ve Hakim kuma خوش بود چی؟ ما همینجا بنکیم. Akay Hakim 5 پاپتو rakacağım. Ne başım eder Akay Farol. Akay Hakim پاپتو بود. Ama Akay Hakim puldu maşına. Merin. Akay رو واجو شی falan خدمت 1400 روبل دیگر اکای زیرکی 1200 روبل دیگر اکای کشور 1600 روبل دیگر اکای شدی 2000 اول اکای شریعه شی پران 300 روبل دیگر اکای اکیمو 400 روبل دیگر برین دالشی رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 4 22 رقمی 5 10 رقمی 6 22 21 رقمی 7 1 10 اکادیون ما بارا مدویم مرحمت 300 روبل 4 شد به سویگو رقم بارا 300 رفتیم بارا درو بارا که رقمی 4 رقمی 6 300 بدونیم اکادیون ما اکای شریعه 3 درو وارده برین دالشی 3 درو مد اکای شریعه رقمی 3 برین اکادیون 2 7 5 2 درکت تجرکی اکای کشور 1 تجرکی 2 اکای کشور رقمی 1 برین اکای روما رقمی 7 اکای روما رقمی 7 بریم اکای اکیو 5 هم دو اکجون بریم رقمی 5 اکای اکیو دو دوباره اکای رقمی 4 نشون داده رقمی 5 بریم اکای اکیو 5 دو وارده جواب اکای اکیو 5 دو وارده میشیم شیزن درگیر او شاید 1800 روبل آمده بود بریم آمده پشایی بریم اکو یلایکی بزنیم در شریعه زنده و سربالان باشه شیطنگو دوست اون باشه که گیره دست دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست زنده باشه شیطنگو همه دا بول دوری همه دا خوش راوی او میگه بریم گلت ریزه کس سایمون باز کنه خوش میجوشن بریم زنده و سربالان دا خانه باشیم توی در این خانه مبارک شما بریم اکادیونش شرزاده آقا میشه اکادیون ما اکای ده اکای تجرکه 100 روبل دیگر اونا اکای کشور 1300 روبل دیگر اونا اکای هفت اکای روما جون 1100 روبل دیگر اونا اکای حکیمو 100 روبل دیگر اونا برین زدگیر او شاشه فلانگو اوکی بدر یکی چون اوکی بدر دو هفت اوکی دو هفت اکای تجرکه اکای روما جون دو هفت اوکی شیدن اکای روما دو هفت اوکی هم جواب اکای تو بکفنی اوکی بدر رفتیم اکای 5 22 6 12
7 31 1 10 2 11 3 10 4 20 رقمی 7 اوشا میگه رقم یک میلی درش بود ولو پش شوید او میگه میلی درش نه زنده و سربلند خانواباد و شین توی در این خانه مبارک شما ابو درجه بگردید بگردید میلی درش tamam arkadaşlar bu patlıcan tamam geçiyor bez problem arkadaşlar bez problem zaragira o şamaya bir kart o zaman bir tane öteyim benim derş o şarakami Yaz verin ya bizde çok şaşap ya bizde şaşap ya bizde çok şaşap benim derş arkadaşlar var bir o şarkı kim benim derşleri var Aka Roman Akami ha. Aka 1100 1400 1300 روبل دیگر دارن Aka کارتا در بازی. Aka TCK 2 رقمی 6. Aka 900 1200 دیگر دارن کارتا در بازی. میرین دارشی. Aka کشور. رقم 1. Aka کشور رقم 1200 روبل دیگر دارن Aka. میرین دارشی. Aka شریف سودا. رقمی 3 رقمی 3 که چند تا پرتکه 1500 اما لکه جون 1400 رو دیگر نشینه اما لکه پی لکه جون میر اکه حکیمو رقمی 5 اکه او مشین میر دارشین اکه شدی چوز الف ایت اکه شدی اکه شدی 2000 داشتی رقمی 4900 رو دیگر های میر شید پرانگو همه دا بود دوری همه دا پیشتایی زدگیر او شمگیر رقمی یک میره 1 11 رقمی 2 21 رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 22 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 5 او شاعتای رقمی 6 رفتیم همه کسان شما کدومه ما زینده و سربلند و خانواباد باشین همه دا بود دوری و همه دا پیشروی میریم زد میریم در باشه رقمی 6 شدن زینده باشه شد پرانگو دوست آن باشه یه دست دوست در گردو زرفون بیره دیگری بردوست اون شما که اکشون کنه بگی میریم همه کسان شما کدومه ما رقمی 5 زد میریم رقمی 6 اون شما کدوم میریم همه کسان شما شدن دوستانی مهربان رو گوه کنید اکه رو مجون 2200 رو دیگر اکه تجیکه 1000 اکه کشور 1200 شکل جان ما تا 1100 روبل دیگر اکه شریزاده 1300 روبل دیگر اکه حکیمو 500 روبل دیگر اکه شودیان 1800 روبل دیگر برین دارشی 6 20 رقم 3 علشان خدیج رقمی 7 20 1 10 3 هم بیاد کارت دورا 2 3 10 رقمی 3 22 برای گاید رقمی 4 21 رقمی 5 20 رقمی 2 برای گاید رقمی 3 میشه پرانگو اوشا رقمی 2 بگیم برید بود بولو پیش روی شوینا همه کسا شما ای دوست بیا که همدار شویم ای دوست بیا که همدار شویم 3 زمین رقمی 4 زنده باشیم 3 و 4 علیش 3 و 4 اکه شریزه علیش که شینا اکه شریزه 3 و 4 علیش که شینا مرین یکتی تمام یک خوشه یک اکه کشور علیش بگی خدیسه 2000 میرین اکه کشور علیش بگی خب یکا خواه خوشه بگی تمام اکه کشور علیش بگی شینا اکه رو مشهپان 2100 روبل دیگر اکه تجکی 1400 روبل دیگر اکه کشور علیش که کجان مبونه است کجان 1000 دیگر دونم نه برو نمیگه خوخه کجان ما اکه شریجون رقم 3 و 4 علیش کنیم او یک منسی برام کسان اکه شریجون 1200 روبل دیگر دونم اکه حکیم 400 روبل دیگر دونم اکه شدی 1700 روبل دیگر دونم سه اکه که سه اکه بگوش سه اکه رقم 3 21 رقم 4 22
رقم 5 5 11 رقم 6 22 رقم 7 20 هیچ دختره نگه 20 رقم 2 20 اتوزده 22 میریم اکادمی برای درو 300 روبل خرید کنم برای گیده بگیرم میریم اکو برای بدونشه پرانگو برای جون شده میریم 300 شیرنا برای شده رقم 6 رقم 4 نشون داره رقم 5 میره شیرنا اکای شریده رقم 3 درو وارده میریم استویبو رقمو میدونشه پرانگو او اکای تفون سلام علیکم خوشم اکادمی ما سوزو کل اکای کشور رقم 1 درو وارده بریم اکو میدونشه پرانگو اکای حکیم و اکای رو ما جا میتیم اکای تجیکا پول براسم تبلیغون اکای تجیکا رقم 2 اکای حکیم رقم 5 اکای رو ما رقم 7 زرگه او شاه 1800 بود خدا با شکر اکای تفونجون الحمدلله سوال سنگه گفتی که در خدمت مردمی بزنگر هرچه کسی سرکار بریم اکای تفونجون در اکای خولی سنه که بعد همی یک آدم حال خولیش یک آدم بگیم اکای فرمجون اما اکای باشه همه نباشه عباد نکن تو زاد میدیم رقم 5 شیرنا زنده باشه اکادمی من همه در بور دوری و همه در پیشنوی دوست آن باشه حال خولی میشن شد همه زنده و میرسه خولیش هم بزرگ میکن شده او میگه شیرنا گل رزا پس همون نصف خوش میگه رزا او میگه میره شیرنا زنده و هربارا موشی نفتیم زرگه اوش همگیم زرگه اوش ای برکت در محله زرگه یونبوش بزن یتی گای بلوش 4 رقم 5 بور بولی پیشروی گل در بولی رزا کس عباره 300 روبلمو برای گیرتا 1800 گوش برزا انا کمی رقم ایسا اکای شریدان 100 روبل دیگر رقم اکای کشور 700 روبل دیگر رقم میده اکای تجیکی 1100 روبل دیگر رقم 5 اکای حکیم و شیرپران 100 روبل دیگر رقم 7 اکای روما شیرپران نوتا 1800 روبل دیگر میره درشی او شازگه میگه شیرنار او اکای کلوب علیک سلام خوشم اکا جون سوزی خوبه اکا سلامتون سوز نینجا من است برین 2 هفت کنده خوله است اکای کلوزون کود رقم خوله است که میشه شیرنار رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 رقم 1 20 رقم 2 21 رقم 3 22 رقم 4 12 رقم 3 او شبان 3 علیش کدن 3 او شکاوکن 1800 روز دیگه بود او میگه میشه پرانگو زنده باشین او شا رقم میگیم رفتن دالشی رقم 3 دمه رقم 4 شدن زنده و سربالا بود اکو میشه پرانگو خودشان بازی میکنه تو خود سهر همه جنگی شدن تو 5 تا رفت تو 5 6 سهر همه جنگیم همین ادام میشه تو 5 6 سهر همه شدن اول زمین سال نه اونا شغل 11 17 میری دالشی 3000 میری و رقم 4 اوی سوستا مایدا مایدا زنده باشین اوش داخل اوش داخل او میگیم گلی افتما تک اکای روما شیپانجو 1700 روبل دیگر اکای تجیکی 900 روبل دیگر اکای کشور 700 و 600 روبل دیگر اکای شریزودا 900 و 2700 شد 2600 روبل دیگر اکای شریزودا اکای حکیم او اکای شدی شیپان 1600 روبل دیگر میره دالشی اکای کلو 1000 دوان میکنه رقم خولی ندارم خیلی کجونی ما همه سکتون رقم 4 11 رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 20 رقم 7 تمام اکاوش کرده 11 خولی میشن اکادمی رقم 1 22 رقم 2 11 رقم 3 باید از اون خوب 20 در اکادمی بود رقم 1 رقم 2 میریم گرم از اکای کلوزون گرم میریم شما هم اتفاق شما شد پارنگو
اکایی که لایک نزدگن شی پلنگو لایک هم بزنیم. اکایی 5 پاسورد تمام اکجون تا سهارا دو گل گاب نیست. تمام اکای طوفانی بود. اکای فرهاد جان اکای فرهاد جان اکای طوفان سید اکای کلوب میرن درش من اوشیات که میره شی پلنگو اکای طوفانی میرن می جنگی شی را چی کردن رقم یک زد بریم رقم دو زنده باشه شی پلنگو هم دا برد بولی و هم دا پشتوی دو گل بودم بریم دالشی اکای رو ما شی پلنگو 1600 روبل دیگر اکای تجیکی 700 روبل دیگر اکای کشور 500 روبل دیگر اکای شهریزاد 2500 روبل دیگر کی زد همینجا رقم یک زدم اکای کشور جان بخشیش 1100 روبل دیگر شیداد میبخشن کن اکای شدی 1500 روبل دیگر مرکب بریم اکای جو اکای کشور جان شی پلنگ تمومه 1100 اکای 400 روبل دیگر بریم دالشی رقم 2 21 بعد نیست رقم 3 20 رقم 4 10 رقم 5 22 رقم 6 31 رقم 7 اکای سالم خوشا کنم 20 رقم 1 12 رقم 6 رقم 7 بریم سالم خلوص اکای سالم هولبور اکجون ما اکای اومد یک خود رفت اکجون رقم خورد اکجون تیم میگه رقم خورد میگه داو چمون داو خدمت میرسه میشدم که خود شما جنگ شد پلنگو تو سهارا به جنگ شد چی بود اکادمی ما تو سهارا اما اکا شروع نکوشین میره درس رقمی چی بوشایی مرزان سویدیو رقمی ها چی بوشم اون را یوب کنه در ایشایی ویدیو ویدیو زنان سوشا میریم اکا رو مجموع شیپان 1500 روبل دیگر تجکه اکا 700 و 1100 روبل دیگر اکای کشور شیپان میموتا 1000 روبل دیگر اکای شریزات 2400 روبل دیگر اکای شیپان 300 روبل دیگر اکای شدی 1400 روبل دیگر میریم درش رقمی 7 10 رقم 1 21 رقم 2 10 رقم 3 12 رقم 4 11 رقم 5 21 رقم 6 10 21 پاری مرحمت اکوی برادر 300 روبلی برای شی پلنگو 300 برام بده مکجونه ما کو اکوی برادر 300 بدون چیکا پاشیدن مرحمت هم کسا تکتات سموشی برای شی پلنگو برام بدریم براش رقم 1 رقم 5 یک نشان رقم 2 میره بریم اکای شدی رقم 4 اکای رو رقم 7 اکای شرزه رقم 3 اکای تجکه پروش برس اکای تجکه رقم 2 رقم 6 میریم دارش همه درو ما خوش شاگرد تمام اکای حکم جوز بخار کشینا رقم 2 میره زد اگر او شاه 1800 رو شده همه دا بود دوری و همه دا پیش روی او میگه بریم گل برمان از زمین هیچ عجب گلی نوزنیم دید سبا کسا برمین بود درمات بر زمین زنده و سربلند باشه شوی پلنگو دو ساو باشه که گیره دست دور یک معروف خود گیره دیگری بردوست زنده و سربلند و خانواباد باشین همه دا بود بوری من کجونی ما همه که شوی پلنگو یک نشون دو در رقمی دو میریم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 میریم اکجانوی ما میریم بزنیم اکو اگه اونسومی اگه خطیش کنار تا هیچ خطیش کنار تا شما کفونیم اکای شدی اولی سوکتو میکنیم 1100 روبل دومون اکجون رقم یا اکای رمجان 1200 روبل ماشینا رقم سه اکای شریزودا 2400 2100 روبل ماشینا انا رقم 6 2 اکای تجربه 500 روبل دیگه دونا میره خالش پلنگو همه دا بود دوره همه دا پشتوی 1800 روبل اوش شوا رفتیم رقمی 2 22 رقمی 3 10
4 21 5 20 رقم 6 20 رقم 7 10 1 11 رقم 2 شما رقم 3 رفتیم او میگه شیطان 1800 رو شاکر میگه گل برام از زمین هی عجب گلی نوزمین دید که بعد ها بابی باز دارم در زمین بزن میرم من خمسون شدنم گلی ترزا کاش اون نفر خوش میگه هاشون بریدم او شاکر میگه ولی اکر او شامگیم او میگیم گل لبوله ساموسا دختر شما نگید یک بوسا اما ها گل بعد از شیطان گو گل بعد دوره اصل تنجیه این دارشی اما اکر رواجون شیپان 1200 1100 روبل دیگر اکر تجکی 500 1100 روبل دیگر 500 دوشی اکر کشور 1200 روبل دیگر میرین اکر شهرزاد 2000 روبل دیگر اکر حکیمو 200 روبل دیگر اکر شدی 1000 روبل دیگر اکر میرین دارشی رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 30 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 7 بسی او شامل داشت رقمی 1 او اکر رو او شاشینا میره شیطانگو زنده و سربالان شیطان یا او پاو کشیدن یا او پاو میکنه داشت اتو پایو میگه من داشت زنده باشه زنده میره همه دبور دوری همه داشت کشای شدن همه کسا شامده این نه تو میشه دوست اون باشه که گیره دست دوست یک روز بر خود گیره دیگری بر دوست آن اکر روماجون 1600 روبل دیگر اکر تجکی 1900 روبل دیگر اکر کشور 800 روبل دیگر اکر شهرزاد شیپالان 1900 اکر حکیم جون شیپالان 100 روبل دیگر اکر شدی یا بین خون 1900 روبل دیگر میرین دارشی رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 12 رقمی 4 31 رقمی 5 22 رقمی 6 10 رقمی 7 20 اکادونو بور رقمی 4 رقمی 5 او شاکر میگیم همه دا بور بوری و همه دا تشنایی ای زنده و سربلند خانواد بشه شدن توی در این خانه مبارک شد ای لبگریجه بگردی لو ای خولانی از زمان منو دکن بمازد لبگریجه بگردی لو میریم لبگریجه بگردی لو میریم ای من ششتم بدون سری به اولی کشتم ای لبگریجه لو رقمی 4 میریم رقمی 5 لبگریجه لو لبگریجه لو مو توجه کنید ما بنایان سرای با شش فخم اکر روماجون 1500 روبل اکر تجکی 1900 1700 روبل اکر کشور 800 700 روبل اکر شهرزاد 1800 روبل اکر حکیمو او اکر شدی 1400 روبل دیگر میرین دارشی 5 سه میگه علیش میکنه رقم 5 20 رقمی 6 نه 22 رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 10 شیپالانگو بور رقمی 6 او شای رقمی 7 22 اکر که اونجا 5 رکتر تاختره شینا او میگه من شیپالانگو زنده باشه شینا دوست هم باشه گیره دست دوست یک روز بر خود گیره دیگری بر دوست همه اکر 5 رکتر کدوم میریم دلشی همه دا بور دوری و همه دا پشتایی همه کسر شای کدوم هر شما را از کنم جان
او میگه مدال شیرنا او میگه زنده باشه شیرنا 4 گلی که ابرزیدن 4 گلی کنی شیرنا اصلا 4 گلی و شاید 4 گل اصلا سخن کتره ما بریم زنده و سربلند و خاناباد باشین اوه اکر مدو کارت پول کشنگ کدونی ما اکر 1400 و اکر تجیکه 1700 و 2100 روبل دیگر اکر کشور 600 روبل دیگر اکر شریدودا 1700 روبل دیگر اکر اکنون 400 روبل دیگر اکر شدی 1300 روبل دیگر برین دلشی آمد اکر 400 اون رقمی 7 11 رقم 1 22 رقم 2 10 رقم 3 12 رقم 4 10 رقم 5 20 رقم 6 11 رقم 1 با 22 رقم 2 به زنده باشه شیرین زنده باشین او مگه اکای فرهوجا اکای تخونجا اکای کلوب همینجای شد پلنگو ای دا توس اکای خیلی زیاد پیدا میکنیم یا اکای میمونه رقم 2 ای زنده باشه شیرین دوست ما باشه که گیره دست دوست اگر روز با خود گیره دیگری بر دوست میریم هر وقت گل بوری با چوری شده 7 گل کردو گاب نیست یا اکای میمونه رقم 2 2 3 4 5 6 7 نه داشت 2 3 1 گل میریم اکر ما 1300 روبل دیگر اکر تجیکه 2100 روبل دیگر اکر کشور 600 1100 روبل دیگر اکر شریدودا 1700 روبل دیگر اکر حکیم و شیپان 300 روبل دیگر اکر شدی 1200 روبل دیگر بریم دلشی رقم 2 22 رقم 3 20 رقم 4 21 رقم 5 20 رقم 6 22 رقم 7 10 20 رقم 1 با 31 او شاکا می داشت یک با 31 می رقم 2 زنده و سربلند و خانواده‌اش شیطانگو دوست عمر گیره دست دوست کالو بارخود گرد دیگه بر دوست یا اگر می رقم 2 شیطان دل بالا از زمین هیچ عجب گلی نوزنین دید که وزن ها بازیم باز درآمد بر زمین آنها سرگرمی تو میگم داشته بازی با این رنگ نشستم یادش میاد این هم خود فرار رو یکیگی باشه دست آشها چور کارکایی شدی چور اکر شدی چور چوکر شنا می اکر روما شیپان 1200 روبل دیگر اکر تجیکه 1700 روبل دیگر اکر کشور 1600 روبل دیگر اکر شریدودا 1500 روبل دیگر اکر حکیموف اکریون 200 روبل دیگر اکر شنا شدی 1100 روبل دیگر بریم دلش تمام اکر رقم 2 که خود تبار میسیاک کارتاک شده رقم 3 11 رقم 4 20 اکر فرهاد اکر تفون همینجای رقم 5 20 رقم 6 3 دما بریم رقم 7 20 رقم 1 22 رقم 6 اکر فرهاد اکر تفون همینجای میریم اکر کلوب اکر فرهاد اکر تفون اکر کلوب همینجای شده نه میریم او میگیم تمام گاب نیست دو خطه علی شد چورش علیش تمام چور خطشش علی شد میریم تمام گاب نیست سه و چور خوری گودا میریم اکر تجیکه رقیت هم نکن شدن اما که شده نه که باشین درا گیر کن اکر مجموع علیش کردم سه بعد علیش کردم چور با شش اونجا گیر کن شد اما که میریم اکر کلوب همیشه اکر کلوب اکر تفون اکر فرهاد اکر رقمگیر باشن مرحمت اکر ما چوار گیر کن تمام گاب نیست اکر رو رقمی چور میریم دلش اکر رو رقمی 7 4 انا 1200 شدیم 1000 آورد بمونم اکر تجیکه 1700 شد 10300 بنا رقم پاک پولتا اکر کشور شفا رقمی 1
1500 بگردون اکا بریم اکای شهریزاده رقمی د 1400 بگردون اکا حکیم دو رقم فقط باز میکنه اکا حکیم با دو رقم باز میکنه شیدار اکای شدی رقمی 6000 آقاد نونا اکا حکیم جواب میتاکه با دو رقم و رقم اکا جواب اکا حکیم رقم میده اکا تیم بوزی کنه شیدار اکا حکیم جواب تسیر میگیدو 5 اکا جواب سلام میگیره اکا حکیم جواب 5 اکا شو بتیم بروا اکا حکیم جواب میتونه شیدار افیرا پیش که اکا جواب اکا حکیم 100 روبل دیگر دونا اکای شو رقم 5 خوله میگیش اکا جواب اکای شو رقم 5 خوله میگیره اکا میره رقم 5 رقمی 5 خوله 5 ایش هست اکای کلوب اوکی گیر تمام اکای شو رقم میکنیم بریم اکای شو رقم 5 رقم میکنیم شیدار با میرین دالشی اکای کلوب اخی داکیدون شوی پا هم رقم خوله بود نمیگم رقم تو بودیم نیستن شیرینا هم رقم دو رقم خوله بود باید گیم نبود همون رفت اکای کلوب جون هم خوله بود بخواهد برسو پا داکی خوله رقم تو شیدار اول کم اکای شو نا پارتا رقم میکنیم اکای کلوب مردم بخواهد فردا تو رقم تو اکای شو پارتا یا اکو اوجا دو دیموش ما گیرد اکل میتاکم اوز اکو در رقم میگه رقمشو پاس میکنم میتاکم اوز بیا کجا اوز زمین خدا برین کو اکای کلوجونه که همینجا بیش نرو اخی اوز خولی میشن همه شما اکای شو رکت میکن شیدار کو اکای شو جو جوشی اکای شو کم او به اکای شو جو پلیس خواهد بیو خواهد کجا ما میکفرین صبر میکنم کجا بو میدونیم بوزیرا نه تو کیروتون افتاده او میگه میرین دلشی تمام اکای کلوجان جدا بیست و خجان ما چوبان اکجان میرین از این بو 5 خوله شاخه 300 پاپ 200 دیگه تومن میرین دارش رقمی 7 اون اکجان 200 دیگه داری 20 اما هر رقمی 1 اکای کشور 10 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 3 تا توز رقمی 5 10 رقمی 6 11 اکای روماجون اوش چهار میرین دارش رقمی 5 او میگه شی پلنگو 5 بولز بده اکای شدی پسش کرده برین دارش زنده و سربلند خانوبا بشین توی در این خانه میگوید شا اوش شا رقم 5 میگه چورا میگه رقم 5 میگه زنده و شده دوست آن باشه که گیره دست دوست داگ عروف آخر گیره دیگری بر دوست برین دارشی من رقمی 14 میگه من رقم 5 اکا اوش شاید 200 روز پدرکشد و شده پدرکشد او میگه شده او میگه من اکا رو مجال شیپان 1600 روز 1200 جان اکای شو شیپان 100 روز گام اکای کشور 1400 روز گام اکای شهریزاده 1300 روز گام اکای حکیمو او اکای شدی 100 روز دیگر برین دارش رقمی 5 32 رقمی 6 22 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 شما رقمی ما 11 رقمی 5 رقمی 6 همه در بور دوری و همه در پشتهای شیرنا زنده باشه شیرنا گلت ریزه دست هرمونوز کنه خوش میجوشون بریده رفتین دلشی بولشی میشی همون رقمو سوزن بودید علیشون کردینا حالی علیشونی 5 میریم رقمی 6
tamam hakem müsaitler hareketler köşeler. Sufan hakem göz sufan köşeler. اون میگه میشه پلنگو دوست اون باشه که گیر دست دوست تک عروض محفوظ گیر دیگری بر دوست اما که میبره کمی شش یه زنده باشه شعر نهار اکایی رومانجون شیرپرن 1400 روبلی دیگر اکایی شو شیرپرن 600 دیگر اکایی کشور 1300 روبلی دیگر اکایی شهریدوله 1200 روبلی دیگر اکایی حکیمو اکای شدی شیرپرن 800 روبلی دیگر اکای حکیمو 500 پاخت 400 روبلی دیگر اومد اکای حکیمو جون اومد اکایی 6 20 اکایی 7 20 اکایی 1 22 اکایی 2 20 اکایی 3 11 اکایی 4 11 اکایی 5 22 اکاجون مرحمت برادرها رقمی 1 رقمی 5 رقم بدون برای 300 روبلی رفتیم اکوی برادر که برای تبجان چیگه میشه رفتیم برای شد رقمی 1 رقمی 5 میریم یک نشون رقم رفتیم او میگه برام بدونید اکای شریف در واردن اکای شریف در رقمی 2 میریم اکای شودی رقمی 6 اکای شودی رقمی 6 اکای حکیمو رقمی 3 اکای رو مجون کدوم رقم هم درشه نه میرن دارش هم دا برد دوری و هم دا پیش اکای رو ما 4 گابنز اکای رو ما 4 که باشه میرن دالشی به ولش میش انا رقم یک رقم دمه چه پلنگو 1800 او شاد دیگه میگیم گل برام از زمین هی عجب گلی نازنین دید که وزرها بر بین باز در اومد بر زمین زنده باشه شویدر زنده و سربلد آن آباد باشن دور در این خانه مبارک شود تو در این خانه مبارک شود 5 خطی 5 خطی میره 5 خطی اکا جواب 5 دویت اکا 5 خطی میره میره من اکمی 3 4 و 5 اکا کن شو اکا میده اکای شام شد اکا شریزه توی نه 100 روبلی دیگر اکا اکای شدی شیرپرن 500 روبلی دیگر اکا اکای 3 اکای حکیم شیرپرن 100 روبلی دیگر اکا اکای روما 1400 روبلی دیگر اکا میریم زرگیر اوش میگیم هم 4 و 5 خط رفته هم 3 و 5 گاب نیست اکای 2 21 اکای 3 10 اکای 4 10 اکای 5 12 اکای 6 11 اکای 7 11 اکای 1 20 اکایونو بور اکای 1 اوش اکای 2 اوش اکای 3 میریم اکای شو قطعی هم عرف قطعی جمع نفتادی در اوش اکای گونه دارش اکای ساکه 21 زد اکای اوش اکای 2 میریم زنده باشه شکرانگو همون بول دوری همون پیش روی او میگه میریم گل برامت از زمین هی عجب گلی نازنین دید که وزرها از بین باز برامت بر زمین زنده و باشین انا کمیرم رقمی 3 اوشا اکا میگیم اوشا بار اکا اوشا شده میریم همون بول دوری و همون پیش روی شعر نه زنده باشن کلمه ما هم اکثر شده اکای رو مجموع 800 و 600 روبلی دیگر اکای شو 500 روبلی دیگر اکای کشور 1200 روبلی دیگر اکای شهریدون 900 روبلی دیگر بریم اکای کروب افیرا پیش وارد دعوام میشه کجا ما اکای حکیم او اکای شدی 500 و 400 روبلی دیگر اکای کلوب افیرا پیش که شهر دار اکای کلوب جو افیرا پیش کن رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 22 رقمی 6 3 روز رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 بسیار 6 و 6 رقمی 7 بریم با 3 روز تا پلنکا رقمی میریم او میگه او 6 رقمی بگیم
Akay şöyle aşağı mı aşağı. Zinde و سربلند خانواده شین. دعوت شده. Ama kalkın camlet. Ben davar da kırık onunla tava barayı. Tek edemiyorum böyle tido. Nasıl sen kayden iki rakam işte kadi. Yani sen mi diyor? Ama ki şöyle devam edeyim. Rakam ha. Hem de burada ve hem de peş ravi zinde و سربلند خانواده شین. تو یا این خانه مبارک شد. چهار هفت گل. ایدو bakar mı golü çekin Akay Romajon 400 رو لیگان رو گلش میکنیم. Akay شهر رقم 5 400 رو لیگان Akay کشور 1100 رو لیگان Akay شهریور 2600 رو 2500 رو Akay حکیم و شیپارانیان Akay شدی 400 داشته 1100 رو لیگان Akay حکیم و 500 500 400 رو دیگه شدن. بله Akay klub efirtiye kafaya şepanın davca varan aziz var dağına vursa da kadınıma ve akay klub çorsa böyle akay mi haf bisyar yak yozda akay mi de bis akay mi se siuse çor bis panj da akay mi şaşırına bisyar akay mi se nakanet oşa benim akay mi çor bu soru peşavi او میگه شیطان زنده باشه kadınıma هر ما رو یاد کرد از اون وقتا بود سه زد میریم عرقم شد شیطانگو زنده و سربلند خانواده باشیم تو در این خونه مبارک شد او میگه میریم لبگری جا بگرد لبگری جا بگرد اشا شش جوری چور هفتم گلیم عرقمش چور شش گلیم او اکر ایشونجون خوشاده اکر ایشونجون او در عرقمش خولی نتن نه کمه شاشه نه صبر میکنیم او چختمه شا اکر اومد 100 روبل دیگه دونه اکر شو شیفان 300 روبل دیگه دونه اکر کشور 1000 دیگه دونه اکر شهریزاد 2400 دیگه دونه اکر حکیمو 400 داشتیم 900 دیگه دونه اکر شدی 1000 دیگه دونه این درس خلاصید داشت اکر کلوبجون خولیش هم یکی بودن داخل نتوشه 20 همین کفر ایفی تپشی تمام رقم 5 11 رقم 6 11 رقم 7 10 رقم 1 10 رقم 2 اکر سبزلی شهر 21 رقم 3 21 اکو مرحمت ورم بدون شیپارانگو سفلی یفتیم ورادورها کو شیپارانگو ورش رقم 2 رقم 3 300 دی رفتیم اکر سبزلی علیک سلام خوش نتجون بریم اکر جون ما یلاکی بزنیم باشم 10 اکر الهانجو خولیش اخیر دیگه نیست کوز بودران خولیش اخیر اکر جون اکر شهر 5 دروار اکر کشور اکر دروار اکر کشور اکر شهر رقم 5 میریم رقم 6 4 سوبوش 6 4 7 اکر شدی رقم 6 اکر شدی رقم 6 اکر ماجون کدوم رقم تاب درون شده اکر رومان 4 7 اکر رومان 4 7 اکر 400 اکر ماجون بریم درگیر اوش رقم 2 شده رقم 3 میریم مرا دوکه ها بچه‌م خالی شما به همون کنم جوزه که مصرف نصف چایی که شینا هم یه رقم خالش نباید کته بفرکم بریم بزار میریم رقم 3 اون میگه میره شیطان دوست اون باشه که گیره دستی دوست یک در روز برای خود گیره دیگری بر دوست اکر ایلهام اینده و شکجون شما اکر ایلهام جون در اول شگون تا شینا که شروع نه دلی شد از 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 نه درسی تمام اکر موجود سخن در کتاب اکری انا کشور 700 روبل دیگه دونم رقم 5 اکر شو او دونم اکر شدی شیپان 700 دیگه دونم اکر موجود 400 پاکه نه درسی زاگر اوش جون شاشرنا 1800 روبل هم در بردوری و هم در پیشروی
بریم بکفونیم. اکای روما جا اینجا که روما. اکای روما همجا که روما کفونیم. او میگیم بریم. اکای روما همجا که بریم. رقم 3 11 4 11 تا اکای روما جا 5 20 6 11 7 20 1 20 2 33 oşa رقم 2 بریم رقم 3 او رقم 2 را میگیم بریم اکر مجا پافتور شیرینه oşa اکر میگیم بود که دیگه bu اکر شو پافتور رقم 5 oşa رقم 5 پافتور که شو بریم همه دا بود گویو همه دا پشتایی زنده و سربران باشیم پافتور تا اکر رکت میکنیم اکر مجا رکت که شو رکت داروشی دزد میگیم رقم 3 4 5 اکای کلوب چورا میگه اکای کلوب دزد رقم 3 تا اکای ماجون چورا پاس کنه گاب نیست اکای کلوب رقم چورا میگه اکای کلوب چورا اخر میره دالش اکای شو جو ما رقم بزرگ دو برد رقم تین بریم اکای ماجون اکای شما اکای کشور 600 روبل دیگر اکای شهردار 2400 شکر 2400 جمع 1800 4200 4100 روبل دیگر دونکم اکای 800 روبل دیگر دونم اکای شدی 600 روبل دیگر دونم بریم اکای کلوب رقم 4 100 روبل دیگر دونم بریم اکای شو حرکت کو او اکای هونجو میرسه آباد کتا کجونی ما بریم اکای رو وقتا 100 روبل دیگر دونم اکای شو جوش اکای شو 500 پاوی 400 روبل دیگر اکای شو بریم اکای شو آمد اکا بریم رقم 3 20 4 11 اکای شو آمد اکای شو 5 21 رقم 6 تمام 20 رقم 7 اکای روما 11 رقم 1 20 رقم 1 20 اکادونو بور رقم 5 و 20 از اوشا اکادونو یک لایک بده شیطانانگو یا لایکی او میگه میره شیرین بور کادونو اوشا زرگی اوشا نزدگی شیطانانگو رو افتاده میشه بازی دوام داره شیرین بازی دوام داره روز ساعت 9:12 صد پارنو خطا شو کردش شرمیش مونه اومد و یک لایک چی گناه داشت که لایک رو نزدیم برین دلش شدن لایک ما چی گناه داشت لایک نداشت پلنگو های کم یا لایک کردن او چه طور بخیر بریم زنده باشه شدن دوست آن باشه دیگه دستی دوست یک عروض بر خود گیرد دیگری بر دوست اکای رو مجموع آمشیم اکای شو 100 روبل دیگر اکای کشور 500 روبل اکای شهردار 4000 آد میمونه اکای حکیم 800 700 روبل دیگر اکای شدی شیپان 500 دیگر اکای کلوب 800 روبل دیگر برین دالش او میگه میرین رقم 6 20 رقم 7 10 رقم 1 22 رقم 2 21 رقم 3 11 رقم 4 21 رقم 5 11 رقم 1 اکای که فردا اوشا رقم 2 بریم
اوشا رقم یک اکای کشور میگیم اکادون یک لایکی 10 خودمی اگر 10 خودمی لایکی بزنن تو 10 خودمی نامودگی نشان 15 تا هر 5 بودینگرام باشه کویا بودن اکادون به جمهوری بلازمین لایکا او میگیم از اینا 11 لایک 11 خودم 11 لایک نه کنی شده زنده باشه شده زنده و سربلند آن آباد باشه شده رفت دلشید اکای رو مجموع شد پام پافتورش انجام راکت نمیتونه اکای شو 900 انجام 800 رو دیگه دونا اکای کشور 1000 رو دیگه دونا اکای شهرزاد 3000 نه 100 رو دیگه دونا زنده باشه اکای اونجا اکای حکیم 600 رو دیگه دونا اکای شدی 400 رو دیگه اکای کلوب 700 رو دیگه دونا اکای رو مجموع شد پام پافتورش از ما راکت نمیتونه 2 20 رقم 3 30 رقم 4 انا هم تحصیل دادم نمیشه 4 20 5 20 6 22 7 12 1 11 رقم 3 و 4 رقم 4 اکای رو مجموع که جوش یک کجای ما فاکتوره کجای یک خود قبول شده نه سه زد میریم و رقم 4 شد توانگو برد برو پیش های اکو هم اصلا شده خود هم اکای رو مجموع یک خود طرفایی هم رقم میکنیم سه زد میریم اکو باید مایده رقم 4 اور اکای کشورم بچه ها داوود کنیم گابرید اور هم اکای الهام داره رقم بودی کنم گابرید خوری شد اصلا بسید زنده باشیم هم بودم تبدیل نباشم با اکای در ایجاد رقم خوراد رو شده صبر میکنیم از بشه اکادون هنوز خوری نیست هوش خطمه شفارگوز میشه اکادون ما صبر میکنیم از میشه بزرگ کنم اکادون 9 ساعت 12 تا 4 ساعت 5 ساعت بدونیم اکای رو مجموع 800 پارت 700 رو دیگه شما میلی اکای شو شرپرا 800 رو شما 700 رو دیگه اکای کشور 900 رو دیگه اکای شهرزاد 3800 رو دیگه اکای حکیم 500 رو دیگه اکای شدی 300 رو دیگه اکای کلوب 600 رو دیگه اکای رو مجموع 700 رو مخدوم 900 پارتگی اکای حکیم بخشش اکای حکیم جو ختمونه 1100 رو دیگه میلی اکای حکیم جو 1100 بخش کجا رقم 4 11 رقم 5 20 کارتا زد بود رقم 6 11 رقم 7 10 رقم 1 10 رقم 2 22 رقم 3 11 رقم 2 شما رقم 3 می اکای رو مجموع رقم 4 با رقم 7 نفر اونده 7 سو رفت بود من درک 7 4 درکمان کردش ازش گری رقم دیدن میرم رقم 3 اکو هم اصلا چون شد پرنگو زنده و سربلند و خانواده باشین تو در این خانه مبارک شد او میگه زنده و سربلند و خانواده باشین تو چهل پلنگو یا لایکی بزن یا لایکی 13 لایک نه تو کیروتون افتامات خواهیاتون کرامت هنه ها با چی بگم اخی با چی بگم که چون لایک همون هم میگه برین دلشی اکای رو مجموع 600 رو دیگر اکای شو شیپان 600 دیگر اکای کشور 800 دیگر اکای شهرزاد 3800 3700 رو دیگر اکای حکیم 1100 شنگرم 1000 او دیگر انا این رقم میده دادن اکای شهرزاد 3800 بخشش 4300 روبل دیگر کارتا زد اکای حکیم جون 1000 دیگر نون اکای شدی 200 روبل دیگر نون اکای کلوب 500 روبل دیگر نون چرا بالا زدن چی 4 غسل کردن سکای هونجون اخیر رقم 3 20 شایتون دیگه چه غسل کردن رقم 4 22 رقم 5 ده همه چون 10 رقم 6 10 رقم 7 12 رقم 1 21 رقم 2 شرینا 20 رقم 4 اوشا نکنه سینا پاس 5 پاس کرد اکای هونجون 5 میگی شرینا اکای شو 600 دوری دوازده میره اکای هم 5 میگی شرینا 4 میره من رقم 5 برو پیش روی او بگیم آفرین اکای شجاع اکای الهام نگه داخل بکن اکای ادامه درون
بگی تمام اکا ایلهام 5 خودت اکا ایشونجون پلش اکا دونوی ما اکا ایشونجون بیستونم خوریش هم ایتوف نابد خیلی اکا ایشونجون خود در اوچ شد نمیسیده اکا جون میوری خمیت میروا اکا ایشونجون بین خوریش پیر گوچی هست اکا جون ما اکا ای روما شیپران 500 روبل دیگر اکا ایشون بلنس پول تانی پارتوشیر نه 600 روبل تا بری اکا ایلهام رقمی 5 رکت تمکنی اکا کشور 700 روبل دیگر اونم کی دادم جا اکا شادیزاده شیپران 4200 روبل دیگر اکا حکیمو نه 100 دیگر اکا شدی 100 روبل دیگر اکا کلوب 500 1000 روبل دیگر برین دالشی اوش شوا اکا جونا میگه اکا ایلهام 1000 پافتن 100 روبل دیگر شونا برین دالشی رقم 5 اکا ایلهام رقم 5 خاک خنک 11 رقمی 6 12 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 22 4 دیوانه شد با 22 در اوش رقم پامین بود او میگن 4 با 22 برین دالش همون در بود دوری و هم ماده پیشنوی اکولا کمی شده نه اکای شو انا ایشونجون میسه اکای ایشونجون میسه خودشان آبادی خاکا برین دالش اوش همون شده پلانگو زنده باشه شده او گوشه پلانگو اکو او میگیم سرگرمی تو شده بازی با این دل غمگین و خسته یادت نمیاد این همه خور و قراره که با تو بستم با این همه زار تو این باش جوری با این همه خور و قراره بریم اپش بریم هم شیرپلنگو بازی هم موزیکا هم حفلی باز چوک رو مامی خیلی تصمیم بیا اکای رومجان 400 ارکان صدقه اکای ایلهامجان 800 شینر اکای کشور 600 شینر اکای شریعتزاده کردن 4100 شینر اکای اکیمجان 800 شینر اکای شدی او اکای کلوب 1500 روبل اکا بریم باز چوک رو مخواهیم تمام اکادون پول اکتا پارسان شینر نبیگیشم او شو اکای برنامه شمی برای 600 روبل اکای شوتیجان خوشان اکادون 1000 اما شینر که باید بازی کرد شینر شاید اکادون رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 رقم 1 22 رقم 2 10 رقم 3 20 رقم 4 12 رقم 1 اوشان رقم 2 بریم او میگه شیرپلنگو دوست آن باشد که گیر دست دوست آن باشد که گیر دست دوست گرب نیست یک عروض برخور گیر دیگر بر دوست ها خیر ما بریم اکای شدی جون خیلی پفتور اکا اکای میلزار خوشان اکا جون اکای شدی پفتوری بریم همه در بود باری و همه در پشتوی زنده باشه شیرپلنگو دوست آن باشد که گیر دست دوست یک عروض برخور گیر دیگر بر دوست لایک همه زن شیرپلنگو سیلی چکاب نیست اوشی اپا دوری خواست سریوز نی یک گایده بریم دو سیلی بریم هفته پوش زنان شلیک بریم دالش اپا چند کار شده آخی اکا روما 400 شیرپلنگو متا 300 روبل دیگر اکا ایلهام شیرپلنگ 800 اکا متا 700 روبل دیگر اکا کشور 600 1100 روبل دیگر اکا شریعتزاده شیرپلنگ 4000 دیگر اکا حکیموف 700 روبل اکا شدی او دیگه میشیم اکا کلوب شیرپلنگ 1500 1400 دیگر بریم دالشی رقم 2 21 رقم 3 21 رقم 4 10 رقم 5 10 رقم 6 22 آنها برای گاید رقم 7 11 رقم 1 21 رقم 6 اوشا رقم 7 بریم و کشودی اوشی شاشته نه بریم همه کسان شیرپلنگو زنده و سربلند و خونه بود بشین شیرپلنگو بریم دارش او میگیم شاشا اوشا میگیم شدی نه
زنده باشه شده دوست اون باشه که دست دوست یک عروض برخورد یا دیگه دست دوست تمام گرما شاکه میریم هر کی ما رو یاد کرد از اون در خدا و متوانیم دوست رو گم نکنیم میریم درش رقم 5 رقم 6 میریم درش شده زنده باشین اکادمی من هم مدد بود دوری و هم مدد پیش روی طرف خواهانی اکای ابلا کل بودن اکای رمجون دستم فراموش کن اکای رمجون هر دو بونه اسم بخواه فراموش نکنم اکای الهام 600 اکای کشور هزار دیگر دونات اکای شهریداده 3900 روبل اکای حکیم و 600 روبل اکای شوری 500 روبل دیگر اکای کلوب 1300 روبل دیگر بره دالشی آخه اکای رمجون بود که بخواه فراموش بکشه 11 10 11 من همین خیلی فراموش میکنم 21 بود تیم گل هر دوشم 4 22 شد گل کسی دادم 20 11 14 و 4 ارقام 4 و 22 7 گل یا 7 گلی 7 ایزور شد کشیدن داشت ایزور لوشیک توچیک رقمی 7 تا کشیده پارتان در کرای همون رقمی 7 تا کشون گلی 4000 میره و رقمی 5 او میگه اکای کلوب شد زنده و سرمالان باشه شده دوست اون باشه که گیر دست دوست یک عروض برای خود گیر از دیگر بر دوست میره رقم 5 شد 7 گلی این اکا 7 تا گل میکنیم این 7 گلی میره اکای رو ماشه پرند 100 روبل دیگر اکای شدی اکای هجوم 660 500 روبل دیگر اکای کشور 1200 روبل دیگر اکای شهرنوز اکای شهرزاده 3800 روبل دیگر اکای حکیم 500 روبل دیگر اکای شدی 400 روبل دیگر اکای کلوب 1800 روبل دیگر به دالشی رقم 5 این بار 11 رقم 6 20 رقم 7 21 رقم 1 10 رقم 2 20 رقم 3 22 رقم 4 22 اکو مرحمت هر گلی 7 پاس اگر شی پلنجو بریم وارا میدونیم شی پلنگو وارا 300 روبل رفتیم اکو برادر 3 و رقمی 5 4 برا کار 300 وارا میدونیم شی دار بریم دو درومات رفتیم اکای شهرزاده درومات رقم 2 بریم سویبو رقم اکای الهام درومات اکای رمات درومات اکای شودی درومات اکای شودی 6 اکای الهام رقمی 5 اکای رمات رقمی 7 اکای کشور اکای نمیگه اکای کشور او میگه می جنگیم دوباره اکای کشور اکای نمیگه اکای کشور میریم بو اکای فیلم خوشی یک اکای کشور جواب میتون شیده 3 رقمی 4 میریم او میگه شید پلنگو یک حالی نگیره گرم نیست اکای کلوب نگیره گرم نیست 3 دیشون رقمی 4 میریم درگیر اون شانگی 1800 شده اکای کشور همینجا یک هست بریم پیش روی همه قصد شماریم دوست اون باشد که گیر دست دوست یک عروض بر خود بیاد دیگری بر دوست همه که شده نکی باشیم این رقم 4 یک کمیتون در اکای کلوب خبر دکیم اکای شهرزاده شیپان 3500 روبل دیگر رقم 2 اکای شد رقم 6 اکای شدی 100 روبل دیگر رقم 5 اکای الهام جون 200 روبل دیگر رقم 9 اکای رمات 200 میر پارتون شینا اکای کلوب 1500 رقم اختر میرین دالشی خیلی درگیر او شاشه پلنگو 1800 روبل همه در برد بریم همه در پیش روی اکو هم خیلی بسید تلفون هم خیمونمون بیسته که بلا کانایی که کاندی خوب Ya bırakın.
Aha. افتخار بی میرم اکادمی اوزان اگر او شامگه 1800 مثلا پون خاله هم بشه با پوزش کافی ايش باند شو شد میرم کارت بده 1800 شرف رقم یک همه دا برد بولی و همه دا پشتری 4 رقم 4 وقت 4 10 5 10 انا ها 6 اکای کشور افیا پیش که 21 دو رفت در اکای کلوب دواره رقمی 7 12 1 22 رقمی 2 10 هی موافق تاوی بچه‌های برادرو 22 اکو برای مرحمت نه 100 روبل یک کی بده معلوم میرم اکو به احمدو اکای کشور افیا پیش کشیری پلان مرا فهمیده باشه او بو التماس وارش رقم 1 رقمی 3 میرین دارشی برادرو مرحمت برادرو مرحمت اکای کلوب چورا بگی بگم کو 4 درومان اکای کشورجون یک کدن نبود اکای کدن اکای کلوب داریم یک اکای کلوب دواره ابوزی پراسو اخیر بود نبودی تو رفت اکای شالی زاده در نمیدو اکای جون میریم اکو 2 7 6 5 2 3 boş میریم اکوی برادرو اکای شالی زاده در درو وارد اکای شالی زاده در درو وارد میریم اکای رو هفت پاس میکشیدن انا رقم 6 اکای شدی جواب میتشه پلنگو 2 7 6 5 7 6 5 5 پاس اکای هم پاس کرد 5 دوباره اکای رو 7 6 پاپ 7 6 پاپ کی میگه خطا اکای رو ما 7 6 پاپ کی میگه شی پلنگو 900 6 7 گم میگیرم خطا که 7 6 پاپ odamı berin aymaylığın boşa marhamadık şerunlar 6 pap yine akay Roma 6 pap netimozlajda akay Roma yine خطا akay شدی 5 6 pap کو akay شدی چانسın da mesela sadori meri akay Roma yine o 6 pap dodun ako hafta pap kime gire hafta akay ilhon hafta pap dutun akacon baş akay krotu çana xame giri sera xame giri ol bekam xame رقمی 7 پاپ کی میگیره 7 پاپ رقمی 7 اکای سعید دوزمون رقمی 7 پاپ بتونه که اکای کلو گفته 5 بگی 4 و 5 اکای هر سه رقم رقم شمیری اکای 7 هیچ کنیسا شیرا بگیره یا اوتان سه رقم دادن بوزه بچه بود رنه مردم 4 تا 5 اکای کلو بچه بگم کسا بتونه 5 رقم بگی دست چی مونه شیرا ما هیچ رقم بوزی تا وقتو 7 پاپ میگم پاپ اکای کلو تا هم 4 گرفتی هم 5 گرفتی میخوای اکای کلو اکای کلو تا هم 4 گرفتی هم 5 میخوای که یک روز خیلی دواره روز هفت انتیس 7 پا میگیری خیلی بتون اکای کلوب 7 پا بگیری بتونود خطا اکای روما اکای روما 7 میگیری اکای جون اکای روما 6 پا بدو دگیم اکای روما 7 میگیری اکای جون جواب تشیرده اکای روما 6 روز بیایی 6 معنی نیست اکای روما 6 پا میگیری اکای جون جواب میتیم اکای جونو آخی 7 هیچ کنه میگیرم اکای روما جون 6 اینا پا بدودم 7 هیچ کنه چیکار کنم اکای روما هیچ کنه تا 7 پا بتیم برای 4 تا 5 روبل میغلطه
ویکش 5400 یا odam 10 odam akaya kazib dura odamoy berun akay romajon naboshe chalish kim akajon هفت اکر رو ما درواره میریم اکر شدی 6 پا دادگیم اکر رو ما 7 توقع درواره اکر رو ما رقمی 7 توقع اکر رو ما 7 توقع و 6 پا همین خیلی کجون اکر رو ما 7 توقع و 6 پا قطعی پراویل اکجون اکر شدی 6 پا گفتگیم میریم 5400 او 16 لگیم میریم درسی انا که شعر نه که ماشین رقمی 6 نه 6 نه ماشین میریم اگانی 6 اکر شدی میگم پا نمیگیرم توقع میگیری شکر شدی اکر شدی رقم 6 توقع میگیری اکر شدی رقم 6 توقع میگیری میگه اکر رو پاپ نمیگه اکر رو واجد 200 میسی 1100 پاپ نکجون می اکر شدی جواب تا توقع میگیری ششیدا برو پیش روی او میگه میریم اکر کلوخ 300 پاپ اکر کلوخ رو 5 300 پاپ اکر شدی جواب تا کشش میگیری بچه جواب تکه شدی جون بکشین کارترا بود یا سواش وقت دیوارمو یا همون سلسله خوب بودن پر میده میره بخدو اکه شدی 6 توقع میگیره که نه گی کارترا میکشی میره ای نباشه رفتن شده نه یا سواش تکجونو بخدو این خراب تو سال پا رقم میگیرین که میریم هم نباشه که هیچ چوک بوده اکش که میریم یک نیچون دو رقم دو میریم 2 3 4 5 7 1 2 3 4500 شام میریم اکای کلوب 300 میپرتو شیر نه اکای کلوب 300 میپرتوی رقم میدو اکای انا شاریزودا 3500 شکلون 2600 دیگه اونا بریم اکای رو مجون شیپان اون میشیم خمیر درسی میپرتو میکفونیم بریم زلگی او شاشه پلنگو 4500 رو همه دا بود دوری همه دا پیشوی 7 خط یکیم هزار کی میره رقم 7 خط اکای رو خط یکیم هزار کی میره شیپ پلنگو باشم مرحمت بریم خوب کفونیم هیچ اکای شده شش نداره واردی 7 خط یکیم هزار کی میره شده نه نه باشم میکفونم شیپ پلنگو نه باشم میکفونم اکای حکیم نمیره رقم 7 خط شیر نه نیست میره خرگانی شیپ پلنگو نگفت تا گفت شدی نگفت گفتم تا اکل نمیگی گفتی 400 تو خریدو بکنی میرم اکادیونه ما کس میذاره شیپ پلنگو میرم تا 7 3 اکیم هزار اکای رو ما اوکی اکای رو ما 7 3 اکیم هزار اوکی این پوزیشن شدن اوکی تمام 7 3 اکیم هزار اوکی اکای کلوب پول دوما اختمال اکای کلوب اومد شیرنا رقم دو ده 3 11 4 21 5 او شاکه ترینکش کرد اوش شادو تو برای رقمی 7 12 رقم 1 21 رقم 5 اکای کلوب و شاشه پرنگو از خواهی کارتون میرم رقمی
6 ошаками бӯзи парафта бурем она шобара мерем дарши ау мегем шепаранго 5 оши ҷонша мегем ана акай моҷон пафтора кадем ма мерем акай илҳом 5 мегиди 5 омад зудаи яки нагиб шака мерем дарши 5 мем рақами 6 зинда бошем 4 пафтор 6 медрома акай шодиҷон ҳеч чиз чале мема ҳеч гап битана паб нагид хати ки будем акай шоди мерем дарши тамом акай моҷон гап нест пафтор боша пафтор اگر شرح رو می‌رسونش او مکی ندارم ندارم اگر می‌دونم اگر رو اگر انا الهامجان 100 روبل دیگر اگر کشور 800 روبل دیگر اگر شهریزاد 2500 روبل دیگر اگر حکیم و شیپان 400 روبل دیگر اگر شودی شیپان آقا نونا اگر کلوب 4400 روبل دیگر میریم دالشین رقمی 6 21 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 20 3 12 4 10 پنجم باز 3 5 دو اومد که دکه الهام جان اکا الهام جان 31 رقم 5 میریم رقم 6 برد واری بود پیش روی او میگه میره شیپرنگا زنده باشه خدمت ما همه کسب شد دوست اون باشه که گیره دست دو تا گارو بارسه بگیره دیگری بردو او میگه من آفرین ولی آفرین من شاگرد شما هستم اکای شدی جون خالی گام جابو کشیم تا کجانی ما نه اکای شدی جون بول چکانه پافتو شنا پاز پیش کاکا باخدو اکای شدی جون داخل آواش قطق مو بگی داسا اوزون گیفتا بره دارشی اکای شدی اکا اوزون خیال شما شش پاس فلا میری اکای شدی جون شما کجانی ما اکای ایشن همینجا اکای ایشن همینجا اکای رو 500 روبل گادم اکای الهام 600 روبل گادم اکای کشور 800 و شکایون 700 روبل گادم اکای شهریزاد شیپان 2400 روبل گادم اکای حکیم و شیپان جون 300 روبل گادم اکای شودی جون شیپان جون خوشون در کام صدقه می گاب نیستن اکای کلوب 4300 روبل گادم اکای اکای 6 خوله آدمو ببینن مردم مرحمت اکای رقمی میشه 6 خوله کی میگه 6 اکای کشور 6 ماده تمام اکای کشور 6 لاک اخذت 600 روبل گادم یعنی اکای کلوب در واتساپ نه زکات میشه نه رقمی 6 اکای کشور 23 بغیر بدهی 7 20 1 11 رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 رقمی 7 بریم همه در برد بوری و همه در پیشتری شیدار زنده باشه اکای کشور اوش چهارده اکای کلوب در واتساپ نه تو کل تلفن شیدار میره 600 رقمی 7 شیپرنگو زنده و سربالا باشه اکای همه حساب شده دوست اون باشه که گیره دست دوست در قرار بارسه گیره دیگری بردوست میریم دالش شاش اوش شامی رقمی 7 زنده باشه هم اکای کلوب بودیم پل حرکت نکن سرعت تیز پرابلم میریم اکای رو ما شیپان 500 شکایون 400 روبل دیگر اکای کشور رقمی 6 1 اکای کشور 600 شکایون 1000 روبل دیگر اونا انا اکای الهام جون 500 روبل دیگر اونا رقمی 2 اکای 2300 اکای شهریزاد اکای حکیم 200 روبل دیگر اکای شودی نیست اکای کلوب 4 او 3000 تا 1200 روبل دیگر اونا کا میره 3000 تا بگی اکا 3000 تا رفت 3000 چنه او شاکا بریم دالشی همه تا برد بوری و همه تا پیش روی رقمی 7 بریم رقمی 7 10 رقمی 1 21 رقمی 2 32 رقمی 3 11
رقم 4 20 رقم 5 11 رقم 6 11 رقم 2 شای رقم 3 بریم درش همه در بود دوری و همه در پشتره شوینا زینده و شکوی علاکی مزه میره درش علاکی رقم 2 اوشایی همه کسب شاید دوست هم باشه که گیره دست دوست یک عروض برکود گیره دیگری بردوست زینده و سربلند باشه شوینا هر که ما رو یاد کرد از اون برخورده بود زنده باشیم دوست هم باشه که گیره دست دوست یک عروض برخود گیره دیگری بردوست رقم 2 بریم اکا رقم 3 اکادون اوشش رقم 2 میره درشیم همه در بور دوری و همه در پشتوی زنده باشه شوینا هر کی ما رو یاد کرد از عمر برخوردار بود اکای روما 465 تا 300 روز دیگر اکای ایلهام جان 400 روز دیگر اکای کشور 800 روز دیگر اکای شریزاده 2700 800 روز دیگر اکای حکیم 100 روز دیگر اکای کلوب 1100 روز دیگر اونکا بریم درشیم 3000 تاریخ کن رقم 3 31 رقم 4 21 رقم 5 22 رقم 6 20 رقم 7 21 رقم 1 20 رقم 2 21 بو رقم 3 رقم 4 بریم خوش شد که حکیم همه گشه پلنگو زنده و سربلند و خاناباد باشین همه دا بود دوری گل شریزه میگه شریزه کسی ایمونوز کنه خوش میدونه شریزه او میگه میده دل شریزه زنده و سربلند و گشه پلنگو دوست هم باشه که گیره دست دوست یک عروض برخود گیره دیگری بردوست او اکا که ملیون اوشو چاشه دار بله 3000 رفتن رقم 4 زنده باشه شیرپلنگو زنده و سربلند خانه آباد باشه توی مبارک شود آن اکمه اکای رماجان در اکای صدقت 100 روز دیگر اکای ایلهام شیرپلنگ اکای 300 دیگر اکای کشورجان 600 روز دیگر اکای شریداده اکای 2800 2700 روز دیگر اکای حکیم شیرپلنگجان خود اکای 600 روز دیگر اکای شدیش انانس اکای کلوب شیرپلنگ 1000 روز دیگر یعنی در اکای کلوب 1000 رقم 4 22 5 10 رقم 6 20 رقم 7 21 رقم 1 10 رقم 2 11 رقم 3 باشه شیرپلنگو 20 اکادون بول رقم 4 رقم 5 بریم همه در بول دوری و همه در پشتهای شده زنده و سربلند و خاناباد باشین همه کسا خوشان اکایی ما گلت ریزه کس همون نوستن خوش میگه خوش بریزه فرمه مای رقمی 5 شیره نار زنده و سربلند باشین خوش شواکو اکای کلوب خوش شواکا میرین داوش 7 سیر شده 7 رقم 7 سیر شده کو 4000 میرین مای رقمی 5 آن اکای روما شیطان 2200 روز دیگر که داریم اکای روما انا اکای روما جون 100 دیگر اکای ایلهام جون 200 دیگر اکای کشور انا 400 روز دیگر اکای شریز دو که داریم 2000 رقم 2600 دیگر اکای حکیم شیطان جون 500 دیگر اکای کلوب 1500 روز دیگر اونکا بره درشی رقم 5 21 رقم 6 11 رقم 7 20 رقم 1 31 رقم 2 20 رقم 3 22 رقم 4 11 رقم 1 اوشاق رقم 2 یک با 31 اوش شواکه را بگیم بول اوش بولسون میریم دواش رقم 1 و میریم رقم 2 اکای کشور را بگیم زنده و سربلند باشه شیرپلنگو زنده و شیرپلنگ دوست آن باشه که گیره دست دوست یک عروض برخود گیره دیگری بردوست زنده و سربلند و خاناباد باشین تو در این خانه مبارک شود تو در این خانه مبارک شود یعنی دلشی من اکا اکوار رقم 2 میشه نه
زنده و سربلند و خانواباد باشین. همه دا بردباری و همه دا پیشروی. سلامت باش اکای رو مجال شیطان اکجان خواه دون اکایش ایلهام جان سای دیگر دون اکای کشور میمون تا 800 روبل دیگر اکای شریف جان اکجان 2500 روبل دیگر اکای حکیم و شیطان جان 400 روبل دیگر اکای کلوب شیطان 1400 روبل دیگر بریم درش. رقم 2 20 رقم 3 21 رقم 4 12 رقم 5 11 رقم 6 21 رقم 7 21 رقم 1 20 21 21 21 پرید مرحمت اکو برام بدونیم 200 روبل رفتیم شوی پرانگو سویبو رقم کو برام بدونیم کوچیگا بشه شیردار میریم برای درو رقم 3 6 میریم درش 3 6 3 نشون رقم 4 میریم زنده باشین دو درو اکای الهام 5 درو اکای 3 درو اکای کلوب 4 اکای شریزودا کجون 2 اکای الهام 5 اکای کشور 1 زدگیر اوشا شی پلانگو 1200 روبل برد بوریتون خواهون ما کجونی ما میریم اوشا زدگیر میگیم او میگه شده نه ای اکای نهی ما شان اکا добро пожаловать брат мой как ты брат мой где ты брат мой میریم سه زل میریم رقم 4 تو سه نشون رقم 4 میریم زدگیر اوشا 10 ساعت چرا کنی من 10 ساعت نفهمیدیم اکای الهام میگن از اون پاس گابر نکجون میریم اکای نیمه چه 10 سال نفهمیدیم رقم 4 اپا میریم اکای نیمه گاب تا که نفهمیدیم میریم اکای شوارجون شوی پلان بوزیر میگم نه اخیر دیر سال دادیم برای 10 سال شد 10 سال رقم 4 اکای کلوب 1200 روبل دیگه افر دیر سال دادیم باشه ساعتی ساعت شام کردیم رقم میده اکای الهام اومش شیدار رقم 5 اکای الهام اوشه رقم میده اکای شریزودا اکجون 2300 روبل دیگه دونم رقم 1 اکای کشور شیپان 600 روبل دیگه دونم بریم زدگیر اوش جون شاشه پرانگو همه دا برد بوری و همه دا پیشروی 1200 رفتیم 4 11 5 10 6 12 7 11 1 10 2 11 12 مثلا چی 3 10 11 10 10 11 11 10 رقم 6 و 12 او شاکم رقم 7 اکای کشور او شا رقم 5 مو او شاکا 1200 او شاکا اکی شروع نار که باشین odamı verin aymaydan akay eşin hamice akay eşin verin akay ilhomcu çıkarışma ki şeyler şark zarafen akay yap hem da bu yoru hem peşeri akay rovacu akay yap pafır akademima akay ilhomcu akay pay pafır şeyler pas akay ilhomcu pas kan akay payca akay ilhom kuşma akay hazor ama odi bozi kadir da var mı bir şeyler gap ne odamı verin aymaydan akay panç holişin marhamat اکور رقمگیر 5 مو فولیای بریم اکای کلوب 4 5 گرفت تمام اکای ما اکای الهامجو چون اکای ما اکای کشور 1600 اکای شریزودا 2200 اکای حکیم و شیپان 300 اکای کلوب 1445 اکای ما اکای بعد یا تو تنویس که میشه رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 3 توز نبوده بخیر 22 با برجون شد رقمی 6 11 اکوی برادر مرحمت 2 5 برکت
تو بارا که 300 روبل میریم شروع اکادونو بارا میدونیم 300 روبلی رفتیم براش در رقمی 2 رقمی 5 میریم اکادونو بارا درو رفتیم 300 اکای کشور یک درو واردای میریم اکای کلوب 4 درو واردای اکای کشور یک اکای کلوب رقمی 4 میریم اکای حکیم همینجا اکای حکیم میریم اکای حکیم همینجا هست اکا رقمی 3 اکای حکیم 4300 اکای حکیم همینجا رقمی 7 میریم اکای رو ما 7 دوباره نداشته پلنگو جا میتونی سویبو رقمون هم باشون بریم دلشی قدامو بریم ای میدون باشین مرحمت بریم اکای حکیم رو 3 شامه دونم اکای حکیم رقمی 3 شامه دوریم اکای 3 اکای حکیم میتونیم 6 بود اکای کلوب اکای کلوب 6 بود اکای کلوب 6 بود اکا جون تمام اکای کلوب 6 4 و 6 اکای رو مجموع 7 دوباره میدونی شینا میریم هم دا برد بایی و هم دا پیشروی اکای رو مجموع 7 دوباره میدونی که میریم زدگی دا اکای رو ما 7 گرد نیست من که شی پلنگو رقمی 2 و 5 برا کردم 2 و 5 برا کرد رقمی 2 نشونه داشت رقمی 3 میریم 2 و 5 برا کرد میریم دلشاو اون میگه 1800 درگیر آشی جانو شی پلنگو برد باری و پیشروی اون میگه میریم دل برام از زمین هیچ عجب گلی نازنین دید که از زمین آمین باز درمد بر زمین میرین دلشی بولشی میشویدن میرین دلشی بولشی میرین زینده و سربالا موشین اکو لایک و زیر میکنیم و لایک رو فراموش نمیکنیم آن اکی شیر پلنگو 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 آن اکی رقم یک اکی کلوب یا اکای کشور خوی اکای کشور 1300 روبل دیگر دونا اکای کلوب 4 و 6 400 روبل دیگر دونا رقم میشه اکای حکیم آقا میشه اکای حکیم 300 روبل اکای ایفیره پیچ خوی اکای روما 600 روبل دیگر دونا هفت اکای حکیم 300 روبل ایفیره پیچ خوی اکای حکیم حکم میریم یا او بو کنه او بکفونیم رفت 1860 رقم میشه اکای حکیم خوی میریم 10 4 11 5 10 6 23 7 21 1 10 2 11 رقم 6 اون شما رقم 7 میریم اکه رقم 3 بودی پراسوی پافتور رقم 6 اون شما رقم 7 میریم اکه پافتور دا بودی پراسوی شینا میریم دارشی همه دا برد بوری و همه دا پیش روی اون میگه میریم دارشی شانس تا رقم 7 زنده باشه پرگو دوست آل باشه که گیره دستی دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست میرین دلش او میگه شد پرنگو همه دا بود دوری و همه دا پیش روی رفت رقمی هفت پرپم پم پم رپم پرپم پم پم میرین دلشی اکای کشور رقمی 6 رقمی 1 1300 1300 دیگر بونکا میرین دلشی اکای شریف زاده که جون رقمی 2 2300 دیگر بونکا میرین دلشی چون دیگه اکای کلوب رقمی 4 رقمی 5 400 1800 2000 آقا دونه کارت دوازی 5 6 اکای حکیم رقمی 300 رقمی 4 1 2 1 2 3 4 5 6 7
بریم زدگیر آشناگه همه دا بود باری و همه دا پیش روی رقمی 7 21 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 12 رقمی 4 11 5 10 6 11 رقمی 7 ای بلا 21 برای بدهی وارا مرحمت شد پلنگو وارا جون شد 300 روبل میریم و کارتر شبیه سم بگویی رقمی 7 زد وارا شد وارا کشته رقمی 7 رقمی 1 میریم اکو وارا مدون 300 رفت شده نه اکوی وارا درو اکای شهری زده رقمی 2 اکای شهری زده رقمی 2 شش شانس میگوش اکای کشور اگر گاب نیست 4 و 5 روز خیلی اکای کلوب اکای کشور شش همه اکای کلوب رقمی 4 و 5 اکای کشور رقمی 6 پاس بکشه را جواب تا کجا ما گیرا سه گاب زده شدی سه اکای شدی رفتین دالش متیم بتش 4 5 6 اکای کلوب میره دالش های زدگیر او شاه 1800 روبل میریم اکای شدی راکت هم میکشه نه آن اکی شدی پلنگو را یخمی 1 میریم زدگیر او شاه 1800 اکای شدی جون راکت چه میکشه نه برد بولو پیش روی ای او نگه شد پلنگو زینده و سربالا مشین همه دا برد بولی با همه دا پیش روی اکو یا لایکی میزه میریم یا لایکی زینده و سربالا اکای کلو 4 5 6 هفته میریم زدگیر او شاه 1800 روبل همه دا برد بولی با همه دا پیش روی ای زنده باشد خجمه ما همه کسا شما دیم او میگه میره هر کی ما رو یاد کرد از اون برخدار بود هر کی میره رقم 1 اکای شریف دودا خجمه ما 1800 روبل گل مکا اکای کلوب 4 5 6 اکای کلوب 1100 گل 1200 پنده 1000 داشتی اکای شدی 100 روبل گل اونا میریم دالشی همه دا برد بوری همه دا پیشروی شیطانگو همه کسا شما دیم میریم میکفونیم اکای شدی اومد اکا جون 1800 اکای شدی اومد اکا هیچ اکا اکیم جون دوای رقم میسه اکای شدی اومد خود درست نزد اکا اکیم شیده اکای شدی اومدی رقم 1 اکا اکیم جون خود تبود نزد 11 رقم 2 22 3 11 4 10 5 20 6 20 وارا شیشه پرنگو 7 بوشا 22 وارا مدونه مرحمت نه 100 روبلی سویگو رقمو وارا نه 100 روبلی اکای کشواگان تو بجم ده وارا بجم مختار رقم تا شیده واراش رقمی 2 رقمی 7 کوه کوه وارا درو آدمو بین ای مردم بوش مرحمت و کوه بنویسه ایسیسی کنیم وارا دونه شیرنار میریم اکای کلوب اکای کشور رقمی تنها بگه شیرنار اکای کلوب اکای کشور در رقمی دورین در رقم دخل دورین یه شاش اخیر نیست و یک کنه نگیری شاش اکای کلوب بود ندارم من اکای کلوب ندارم باید دک اکای کلوب شاش وارا میگم اکای کلوب شاش در ورده اکای بین ای مردم دیگه هیچ کار ندارم نیستن نهصدی رقم 1 3 5 چون کارش خوریه نباشد باید همه کسی کمی کشین خواهی 1 3 5 4 خوریه نیست باید نیست کمی کشین بگیرش 10300 اگر اوشان رفتن دارشی او میگین شده نه او میگین دوست آن باشه که گیره دست دوست
یک عروض با خود گیرد دو نشان رقم 6 میکشیم زرگیر آش جان شود همه که سخت شماره همه در بود همه در پیشروی این هر توی شده دوست آن باشه که میره دست دوست در پریشانی و در درمونگی زنده باشین شیرینک زنده باشین هر کی ما رو یاد کرد از عمر برخوردار بود تا توانیم دوستان رو کنیم که شیرینک باشین دو نشان داد رقم 6 7 2 6 7 2 6 7 2 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 میریم اکای کلوب کتم رو 200 روبل دیگر کشیدم اکای کلوب اکای کلوب 200 روبل دیگر 2000 اوش اخراج دیگه میگه من درشی رقم 6 11 7 22 2 دا ای اکای رو من اکنه اوش 10300 رقم یا با 22 از تعلیق کارت‌ها رقم یک میرین درشی بودی ترافیک او میگه میرین اکو هم اکثر شما شده دوست آن باشد که گیرد دست دوست دوست آن باشد که گیرد دست دوست یک عروض بر خود گیرد دیگری بر دوست میرین درشی اما اکای کلوب چول پن پفتوها کنم نبوزی پراسه همه هم جوش دار نبوزی پراسه همه هم جوش دار اکای رو مجموع آشی شما اکا میرین درشی همه در برد بوری و همه در پیش روی او میگیم اما اکای رو مجموع 500 و شکریم 800 1700 اکای حکیم اکای کشور شکان 100 بیگر اکای انا شریف زوده اکای ما 1700 روبل دیگر اکای 4 و 5 آقا میشه اکای حکیم 200 شکر من درش 1 10 رقم 2 22 رقم 3 12 رقم 4 10 رقم 5 11 رقم 6 10 رقم 7 11 رقم 2 شاید که اکنون ساخیان خطا میکشیم زدی بالش میکشیم نزدی اکنون کارتا پاس میکشیم نه رقم 2 زدی و رقم 3 همه در بود دوری و همه در پیشنوی زینده و سربلند و بودشین همه کسک شماره او میگه میشه دوست آن باشه که گیرد دست دوست خولی هست اکای شو خولی میشه شینه اکای شو خولی میشه شینه صبر بکه میشه ده رقم 3 میره باشه اکای کلوب رقم میشه نه اکای شو یا رقم اکای شدی همیشه اکای شدی ها دوا اکای شدی ای اکای روما 2600 بیلگار بریم ها اکای کشور 700 بیلگار اکایش شریزودا کجونی ما 2200 بیلگار اکای کلوب رقم اکای حکیم شپان گفتم خود میریم اکای شدی همیشه اکای شو هاز بیسو خود میشه رقم میشه اکای شدی همیشه اکای جون اکای کلوب 1800 روبل دیگر شونا به اول به اکای خول میشه رقم 3 20 اکای کلوب رقم 4 20 رقم 5 اکای کلوب 21 رقم 6 10 رقم 7 30 رقم 1 12 رقم 2 22 رقم 7 اوش رقم 1 رفتیم او میگن شیرینه او میگیم زنده و سربلند و خانواباد باشین همه در برد بروی همه در پیشروی این نر تومین یک تف نمیم رقم 1 اما اکای شدی رقم 3 رو میگی اکا جون گرم اکا اکا جون اگه اون ساعته خواه کن سلام میخیزه بکن اکا جون خدای گرم اکا جون در خانه علا باشی زنده و سربلند باش اکا جون گرم نیست اکا جون میریم خدای گرم برای کن اکا جون اخیده تا هم اکای شدی سر اخید 100 رو او میشیم هفت زر رقم 1 میریم
اکای رومایون شیپان دو 603,100 روبل دیگر. اکای حکیم و شیپان اکای کشور شیپان 500 روبل دیگر. اکای شریزوده کردن 2100 روبل دیگر. اکای کلوب 600 روبل دیگر. اکای حکیم مثل اکای شدی رقمی سه اکای او میشیم میرین دارش. اکای شو همینجا اکای شو رقمی 1 11 رقمی 2 31 رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 22 رقمی 3 و 31 رقمی 2 و 31 شد. اکای شدی پافتور شنر میرید همون دا بود دوری و همون دا پشتری شنر زنده و سربلند خانوادشون توی در این خانه مبارک شود. اون بگه میرین درش هر کنشسته خوش آمدید دوست اکای شدی جو رقمی 3 پافتور اکا میرین دو زد میرین رقمی 3 شنر زنده و شکرانگو همون دا بود دوری و همون دا پشتری اون بگه میرین درشی همون اکای شدی پافتور باشید اکتش میکنیم بریم دالش رقم دو زن رقم 3 زنده و سربلند خانواد باشین همون دا توی مبارک شود او میگیم شیردار من اکای رومایون شیپان 3000 او اکای کشور شیپان 300 روبل دیگر. اکای شرمیل شیپان 2600 روبل دیگر. اکای کلو 400 روبل دیگر. اکای شدی راکتا میریم اکاو راکتا میکنیم کفونیم زدگی را آش نزدگی را این باش اوهو هیلالا اوهو هیلالا اکای شدی هیلالا 400 500 300 گشت هیلالا میریم اکای شدی رقمی 3 اکای شدی 20 رقمی 4 3 تا تو دو شاکر رقمی 5 10 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 11 رقمی 4 اوشا باشه تو رقمی 5 شینا 200 صداقه میریم همون دا بود دوری و همون دا پشتری شینا همون کسا خوشه پرانگو دوست اون باشه گیره دست دوست یک عروض برخود گیره دیگری بردوست میریم 4 زد میریم رقمی 5 او میگیم شیرنا او میگیم گل برآمد هی از زمین عجب کلی نازنین دید که آدم ها وزین باز درآمد بر زمین ای زنده باشه شیرنا همه کسا خوش آمده دوستانی مهربان میریم بورا گفته اون 200 روبل کجا اکای روم 2900 روبل اکای کشور شیپان 100 روبل دیگر. اکای رقم 2500 روبل دیگر اکای شده اکای کلوب 1400 پدرکای اکای شدی 200 روبل دیگر دونه میره دالش رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 12 رقمی 1 11 رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 اکای کشور هر رقم پافتر شده 20 رقمی 5 اوشا رقمی 6 بریم اکای کشور دو هر رقم پافتر شده 5 اوشا میریم همه دا بود دوری و همه دا پشتری زنده و سربلند خانوادشون همه کسا خوش آمدید نکنید 6 پس نزدید بریم اکا رقمی 6 خوله شد پرانگو رقمی 6 کن خولی یا میریم آدمای رقمی بر همه بریم ای مایدون بریم اکای شو 6 اخید رقم میکنیم شیدن 15 رقمی 6 بریم اکای شو 6 اخید رقم میکنیم میریم همه دا بود دوری ان اکای رومایون شیپان 2800 روبل دیگر. اکای کشورجون او اکای شریزوده کردن 2400 روبل دیگر. اکای کلوب 1400 روبل دیگر. اکای شدی جون 100 روبل دیگر میریم اکای شو رکت میکنیم اکای شو رقمی 6 اکای شو جون پرده باید کشون واقع پرسنه
ای من آمدیم که باز آباد شود. اومده شهر نه میرم اکی بوزد سر بکشه پرنگو بو میبینیم اکی شوجون بالا اکی 300 200 دیگه دونم میریم درش رقمی شش میریم رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 21 رقمی 4 21 ایپار درد نرد رقمی 5 12 4 رقم برای کشه پرنگو 200 رو میریم او میگن شیرو نه برای میدورین 200 رو بلی او صاحبو رقمو کی میدونه برای کده رقمی 7 رقمی 2 رقمی 3 رقمی 4 اکر کشورجو خود پفتورا کجونی ما میریم میدونیم اکر شو میدونه رقم تا اکوی ورادرو میدونه شی پرنگو نمیشه گاب نزاک چور درو آدم اکر کشورجو لپانه الله خدای گاوا اکر زنده باشی اکر خوبوی خوش اکر کلوب یکی چور درو آورده میریم یه بچه شش یک از خال بگیرم خواهد شش بگین از اون را بگیرش کنیم میریم شش چند یک چون چند وان نکرده بود بلین یک ای آخه تا کم وارد گیرتایی تا بگیم یک 5 وارد بگیم یک 5 اوخی او میریم یک 5 همه گیریم شش دوا کنی رو ما میتیم میریم دارشی اما که شیر پرلنگو رقمی 7 میشونه رقمی 1 میریم 7 2 3 شو وارد ولی یک 5 اکی کلو برختر شینا شش اکی رو ما از اون او شارات دارشی ای او میگیم همه خسته شوی شیر پرلنگو دوست اون باشه که گیره دست دو یک عروض بر خود گیره دیگری بر دوست میریم رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 انا اکی کلوب شیپران یک 5 رکتده هزار او نمونه اکی روماجون شیپران 2600 گرد اکو رقم 1 اون خوله دوازی پرستوی رقم 1 موارد دو 20 2 22 3 20 4 11 5 21 6 20 7 21 رقم 2 شاه رقم 3 اکای شو رقم 1 6 اکای شو 1 6 دوازی پرستوی رکتده میره دارش میریم دو زد میریم رقم تو شیپرانگو همه دا بود بوری و همه دا پشتایی یک لایکی میزنیم میریم درش یک لایکی اوشتا رقم داره میگیم او میگیم میریم گل دارم از زمین هیچ عجب گل مزدنیم دید که وزن ها وزیم پوز دارم در کنیم اما اکر رقمی دیده رقم 3000 اوشتا نگاه کرده گلی تریزا کسی نموز اکای رو ما شیپران دیده 602 که جون اکای کشاجون خوشماده اکای شهردوزا کدوم 2400 3400 3300 دیگه دونا اکای خوب اما کلوب 800 دیگه دونا اکای شدی شیپان آودونا اکای شوه یکی شش اکای آودونا میرین دارش رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 20 7 23 1 30 2 20 یک و شاید میریم برد بورو پیشایی رقم یک میریم همه دا برد بورو و همه دا پیشایی اکوی علاکی میزنیم این درشیم همه کسا فرما او شا رقم یک درشیم زینده و سرمالا باشه شیطانگو دوست اون باشه که گیر دست دوست یک عروض برای خود گیره دیگری بر دوست میریم درشیم
arkadaşlar 2500 2400 رو دیگر مکجون بریم تمام arkadaş شده arkadaş رقمی 2 arkadaş انا 3200 دیگر مکجون شده داد arkadaş قربون کلو 600 رو دیگر من arkadaş شده arkadaş 400 رو دیگر من بریم همه دا بور دوری و همه دا پیشنهاد رفت رقمی 2 3 کرون اوش شاکه میگه رقمی 3 12 رقمی 4 31 بوده رقمی 5 30 بوده رقمی 6 11 بوده رقمی 7 22 رقمی 1 تو 3 طول میبره که درجه بده تزوش 11 رقمی 2 شا رقمی 3 میریم او مگه شیطانگو همه دا بور دوری و همه دا پیشنهادی رقمی 2 اوش شاکه جون میریم در شاکه شدید بوده سربلند خانوباد باشین شیرمه گلی تریزا کسی همون نسخه خواهد میگه بزا دو زد میمه رقمی 3 رقم دو زد واکا 3 میریم هم اکای روما شیطان 2 400 دو 1300 رو دیگر اکای شهرزاد 3700 رو دیگر اکای 4 و 5 کلوب 400 رو دیگر اکای شدی 200 رو دیگر اکای شو 200 رو دیگر خیلی دیگه با شای خیلی سر اکای کلوب میره اکای شده میره 3 21 دو دو kadar 4 11 دو 5 22 6 22 7 22 اما های یک تصمیم دارم چون کنید که حساب شدن بریم 1 22 2 11 دو رقمی 1 و 6 رقمی 2 بریم برو پشه او مگه میره شنر شما در کوه هم اکثر شما یک زن میمه رقمی 2 زنده و سربلند میشونید هم اکثر شما دیم کلی گندم دو مگه دختر مردم او مگه میریم زنده باشه شنر دوست آن باشه که گیره دست دوست اگر اون دسته گیره دیگری بر دوست یک اوش میگیم رقمی 2 میریم درش اکای تفون سلام شما تقریبا اکای روما 2200 رو دیگر منم اکای شهزاد 3600 رو دیگر منم اکای کلوب 200 دیگر منم اکای شدی 100 اکای شو 600 من درش اکای شو تفون پاشته همش کوی نمیدونم خاطر اولی میش اکای تفونی هم همین سال جگان رقم تشکیل میکنیم رقمی 2 22 رقمی 3 11 رقمی 4 11 اکود رقم پاس نکنید رقم 5 ده اکای تفون میتونیم رقمی 6 ده ختمون بازی کنم رقمی 7 20 رقمی 1 هبو 22 ورش شیپالنگو مرحمت 300 روبلی برید سویبون رقمو برام بدوین 300 رفتیم ورش رقمی 2 رقمی 1 300 رفتیم شیرنا شما هم کسا برام بدوین شیپالنگو 6 پاس کدای اکر رو ما 7 درومات بریم اکر رو ما 7 درومات 6 پاس مرحمت 6 گیرو اکر کلوب میگه اون رقم تسلا ورش اینا اکر تفون رقمی 6 بریم اکر تفون رقمی 6 اکای کلوب 4 و 5 دوباره میدونه اکای کلوب اکای کلوب 4 و 5 اکای کلوب 4 و 5 بریم 3 خلیمون تا چی اکای شدی 100 دوباره میگی شینا دو نشونه بود از 3 بریم اکای شدی نگه دک چرا اکای شد به پارتو اکا مینوس اکا باشو نمیگیری شو شینا اکای شدی جو هنوز اکا تخیل 25 اکا دونه ما اکی خنامه شو خمی ابرد شینا دست دو اکا اوری نخ بینو شینا میگیریم 200 نه پارتو اکای شدی 100 دو 200 اکای بریم میکروفون میسا
trap. Şema trap. Hiç şaka yapıyorum bak trap abi. Kavut sen aşağı sağ parto. Ham gapti. Gapti شمیرگویی تو خارجی هم گام زمان نه آفام که شدی مگر یا پریوچ که گویی هیچ کم کنه میره من خیلی سه زرگه او شاه 1800 اکر روما رقمی 7 1900 اکر توفون 300 اکر کلوب آوشتیم الحمدلله اکر شده پره نبوش اکر روما سه رابطه تاشه نه اکر روما جون سه رابطه مد اکر روما 1600 روبل گدونا اکر توفون شده پران 300 دیگه دوری دو devre اکر کلوب دو devre شده نه اکر کلوب خود 400 پارتی آوشتیم میریم دارش همه دا بود دوره همه دا پیشتر زدگیر او شاه 1800 اکر توفون آمد اکر توفون این نوشتیکون وقت دوان اکر شده جون وقت نوشتیکون است میرن شینا میریم میکفون شیرون همه دا بود دوره و همه دا پیش روی یو زم زخه جون میریم میکفون رقمی 3 10 4 22 5 11 6 20 7 22 1 11 2 20 بریم اکادمی ما ورم بدون شهید پرونگو ورد دروه میریم 900 روبلی مو مکرم بگویم اخواه سنم کن اکوی بردرو مرحمت 900 روبلی ورم بدون شهید نه بریم ورم درویم ورد درو رفتین شهید نه بدونم اکوی ورم نیست رابع که شده جون اما گاب تا نفهمیدم اکادمی ما ترا گفتم که پیتر نفهمید چه زن گفتم به حضور خون بری تو ایمان نوشکری که تو نمک کامل زن بخدا که شدی مردک بوری Was? اکا اوزه من میخواد تو رو امیرا تشری نه شیف بریم شاش soru bujduro var شاش اکای توفان bu شاش soru bujduro var اکای کلوب رقمی چند بگیر 5 تا بدورم اکای کلوب 5 تا بدورم شینار میرم اکادونو باراش رقمی 4 رقمی 7 اکای توفان شاش درو var اکای کلوب کدوم رقم گیر تا اکای کلوب 5 اکای کلوب 5 میرم دارشی اکای شهرزوده کدوم بگیر شینار رقمی 2 soru buj رقمی 2 میریم درا soru buj اکای شهرزوده شپانو پافتو پاس رقم 1 اکای درام پاس کرد شیرونار میریم 1 2 3 خولیمون اومد اکای توفان اومد 1 2 3 خولیمون شیرونار میریم هیچ کنیسه آدمای بین ای مردم باشه 1 2 3 خولیای اکای کلوب نه سر پارتون خاصی از دو تا اوش از دگرمی من درش
5 شده 4 شده رقم 5 بریم. 1 2 3 خالیمون 1 2 3 زرگیر او شانس 1249 همه دا برد دوری همه دا پیشروی بریم درشی. تمام من میرسم دارم. اکای شده جو میرسه کنم درون تا میرسم پول 800 رو لازم دارم که دیگه اگر نمیدونم ازی بریم. همه 800 رو میرسه میدونم واردم دکتر شدی بریم. حالا که شروع نه گپ تمام حاجبو جان کدوستای رقمی 4 های 5 بریم. 5 6 7 با 4 5 6 7 با 4 5 6 7 با 4 ستایش نه 1 2 3 4 5 6 7 8 9 اکای تلفن آش دیم اکای کلوب آش دیم 6 7 اوکی بودای میکافون خشه پراغو 3200 زرگیر آشی جونش خشه همه دا بور بوری همه دا پیشروی میکافون مکدومی ما اکای کلوب اومد در رقم 5 میکافونیم. اکای کلوب اومد اکای کلوب کوکافون در رقم 5 10 6 11 7 ای او 22 4 20 اکای روما او شامل دارشی از سال کارتوب شده رقمی 7 رقمی همه دا بود بوله همه پیشروی حضور دا اکای توفون میتن دو حضور دستا کار ما داخل شد انا اکی اکای توفون برسن رقم خورده شد انا اکای شو تو پافتوی شده 4-5 گولی تا اکای کلو به پارته با گل بکشه نه اکای کلوجو آیدو گل شده و زکده آقای موکیت شده به پارته گلش بکشه نه آیدو انا اکی رقمی 17 یک شاشلیش تمام یک شاشلیش بکنیم. اکای شو یک شاشلیش بکنیم انا اکی رقمی 17 رقمی یک رفتیم اولا اکی پارته آیدو فلیچ بکنیم انا اکی روما حضور 600 روزیم 2200 3800 3700 روی دیگر اون اکی بریم. اکی شرنیوز اکی انا رقمی 2 شریزولا کنیم 3500 روی دیگر اکی کلوب اکی شدی او اکی شاه 400 روی 6 1 این درش اکی کلوب جون پافتو باشید اکی تمکن شیر نه اکی کلوب پافتوری شیر پلنگ اکی کلوب جواب میتیم شیر نه پافتو نکه اکی کلوب نیست از نشین بریم. آن اکی شیر پلنگو که باشه اکی کلوب نیست اکی کلوب جون خوشحال اکی جون زنده باشه هزار همان بازی کرد اکی توفون 4-5 میتیم دکه میریم. اکی کلوب نیستم اکی توفون 4-5 800 روی دیگر دون اکی بریم درشی رقمی 1 رقمی 1 21 رقمی 2 22 رقمی 3 20 اکی دلیل نوزه رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 11 رقمی 2 شما رقمی 3 بریم. آن اکی دلیل جو رقمی اکی شدی پافتو زمان اکی شده پسین
Akay şöyle paftör şeyler. Yani hamı da bur böyle ve hamı da peşleri şeyler. Hamı kısa şöyle. Zinda o sarbalan bu şey. Benim. Au kılıç darma azami hey acaba gülün o zaman dik ki vadar hava boz darma azami. Ben dalışa hamı kısa şöyle. Akay şöyle paftör şöyle. Çıkargan yaklaşık şeyler. Ve akay derlediğimiz kolu ve şarakam için şeyler. Dızarı atma yarakam ise. O şansa da göremiyor şöyle. Hamı da bur böyle ve hamı da peş ravi. Au megen gülüz gül treza şöyle. Akay romacın şöyle falan ise hazır şarkısı da digar. Akay şahidular kazanıyor ise hazır pansajı çor hazır rubli digar aka. Verim. Akay tufon şöyle falan şarkısı da digar aka. Akay şodi raket aka. Akay şov dışsa da digar aka. Ve akay şodi jo paftor şarkı paftor bu ne çekiyor. Verim. Akay şodi çorsal paftor سه روبل دیگر میمونن دورا کو این دورا و میدونیم پل دورا میره اکر شدی اومد اکا میره داشت تمام اکر شهرده دواسب تو داخل رقم 3 ایستاده دواسب نه تکجون من رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 یک 21 انا هر رقمی درم برو داده شی پالانگو 22 خود نداره که مکا بزنم بدونیم برای 300 روبلی رفتین شروع اکوی برای درو بدونیم شی پالانگو برای که رقم 3 و رقم 2 3 نشون رقم 4 بریم ادن او 3 نشون رقم 4 بریم برای بدونیم شی پالانگو 300 اکای توفون 5 4 درو وردای اکای روما 7 درو وردای بریم سویبون رقم 1 6 خطه بیا رقم تا رو خطه بچه بریم 1 6 اکای شو پاسی پاس بس خاطرون پافتور باشه پافتور اول بسه که یک شش خولیه اکو یک شش خولیه مرحمت برادرو یک شش odamı ben aymadı hiç kendisi dir aklıma gir akıl kabı gel uf baradan hatta bir teşa meri yak şaş aka dalı barana da şaş ya khula bara da bunu kana odamı ben aymadı o şaş ya khula hiç kendisi bura خیلی شد hazır disabı şaka telefon aga transfer kartı da vigna çok iyi aka Roma ya kadro var ama ki hazır transfer vigna böyle ki transfer verir او میگه میشه پلنگو زخم میشه رقم 4 رفتیم 6 خولیای زدگیر اش جون شاشه پلنگو همه دا بور دوری و همه دا پیش روی 1 2 3 هلالا اکای روماجون رقم 7 1 3 hazır o od نمونه اکای توفون شیپران کتا o od نمونه بریم انا اکای شریف زاده دواسه کنه نزدیک شده دواسه مثلا دکتر پارتون بله همه کفان شیر پلنگو اش جون شاشری نر دوازدگی دمگیم 1800 1506 خولیه رفتین 4 10 5 7 5 اوکی شگر 20 6 11 7 11 1 21 2 20 3 دیونه 3 11 شیر پلنگو از سرین کارتو بور رقم 1 6 هم 22 رقم دمه او شاکر اومدن 1500 یک خطیش کرده نیست اکای تلفن 4 5 پافتوش اینا میرین همه کسا شما خدمت دوست اون باشه که بیا دست دو tak روز با خود بیا دیگه بردوز اکو رقم رو میبینیم رقم خودش هستن پافتو تمام اکای تلفن اکای پافتوش اینا همه دا بور دوری اکای رو ما اوش شاکر
زینده و سربلند باشه شدن دوست آن باشه که گیرد دست دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست آن اکای روما 3000 دوشی 4400 روی دیگر اکای شریزوده اکا جون 3000 اکا برای 3000 پارتون اکا جون 3900 دیگر نباشه ایسا اکای تفون اکای شدی 200 روی دیگر اکای شو او میشیم میره دلشی همه دا برد دوری همه دا پیشروی اکای توفون همون 200 روی دیگرش میریم همه کساق شما دی رفتیم رقمی 2 20 اون اکای توفون مگه شده 23 4 22 5 10 6 20 7 10 رقمی 1 10 رقمی 3 آشان رقمی 4 رفتیم اکای شو پافتور شده اکای شو پافتور اکا میری تمام پافتور باشه که رکتا میکنیم فلان اکا پارتیمه تمام میری دلش او میگه میشه پرنگه و زنده و سربلند و خانوبادشه همه دا برد دوری و همه دا پیشروی او میگه 3 زل میریم اکا رقم شما مایده مایده همه کسر شاید دوست آن باشد که گیره دست دوست یک عروس بر خود گیره دیگری بر دوست زنده و سربلند و شایدن هر که ما رو شد از عمر و خدا رو میره رقمی 3 زل رقم رقمی 4 تمام اکا جون رقم فکر شده این سکونی زد که اکا پول بگذارم تمام نمونه ایسو اکا جونیم ها این اکای آخرش اکای بانویش شه به دمی برن این اکا 3000 تبریک اکا تمام اکای شو 400 اومده میرین دلشی اکای اومده 4300 رو دیگر اکای شهریار شیپران 800 رو دیگر دونا اکای توفان اکای شدی 700 رو دیگر دونا چی تریشی زد اکای شو 200 رو دیگر دونا که میرین دلشی رقمی 4 رفتیم رقمی 4 20 5 10 6 20 7 10 1 12 2 3 تا توت آشاکا 3 21 رقم 2 با 3 توت 200 پلاک آشاکا میریم درش اکای توفانجان 45 پافتور شده میریم همه دا بود دوری و همه دا پیشنهی طول که یک طول که یک باشه 6 پاس شده میریم درشی اکا رقمی 6 خوریش میریم شده رقمی 6 مو خوریش شده میریم رقمی 2 زنه رقمی 3 اکای توفان پافتور شده 45 میریم همه دا بود دوری و همه دا پیشنهی اکا رقمگی میداریم اکای دلیل 6 تمام اکای دلیل رکتر کنیم 45 پافتور تمام اکای دلیل اکای توفان رکتر کنیم دلشی اکای رو و 4200 روی دیگر اونا اکای شینوز 800 دوشی 1800 روی دیگر اونا که اکای توفان رکتر اکای شدی 600 روی دیگر اکای شو 100 روی دیگر اونا که میریم اکای دلیل رقم 6 رکتر کنیم میریم اکای پارتا میکفونیم همه دا برد بوری و همه دا پیشروی زنده و سربلند باشین اکای توفان پولش اومد اکای توفان پول دو شد پرام میموند تا 200 روبل دیگر اکا بو میریم اکای دلیل 500 پارتا 400 روبل دیگر شما میریم خشل پلنگو همه دا برد بوری همه دا پیشروی خداگه خوش کن اکای دلیل اومد میریم رقمی 3 10 4 10 5 22 6 اکای دلیل 20 رقمی 7
تمام کجا اگر 11 رقم 1 10 رقم 2 11 اگر توفون اوشا رقم 6 بریم 15 رقم دالش اما da بود و همه da peşleri yakılma ya kim eden dalışına zinde başı şeyler her kim olur yol kar az omuz bakı dol bol au megemenin gülü reza kasa emo nosna koş mu yol reza au megemenin her kim olur yol kar az omuz bakı dol bol zinde o sarmalan bu şey Ana kadar kan 15 şaşır haf golü yani dalış Mesela o şaşırına hamı da bulduğu ve hamı da peşleri. Avun ve gemeni. Akar mı şey falan çor hadur sadrı bir gelme. Akay şernoz hadur çor sadrı bir akay şu ana şahriyor hadur çor sadrı gelme akay. Akay tufon şey falan şaş sadrı bir gelme. Akay şodi şey falan şaş sadrı şu falan sadrı gelme. Akay şof o onun akay dalı ses sadrı bir gelme akay. Ve rakami şaş. İstiyar. Rakami haf. 22 رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 11 رقم 5 20 اکو رقمی 7 خوش رقم اگه خوش رقم اکه شو پاپل شنا 7 زدیم رقم همه دا بود بوری و همه دا پشتری شنا زنده و سربلند خانوبال و شین همه دا بود بوری پاپتو همه اکه شو رقم 7 زدیم دارش رقم 1 همه کسا شما دوست آموز زیر دستی دوست اگر روز وقتی گرد دیگری بر دوست او بگه شوری نه ته زنده باشه شیپلنگو رقم 1 چشم میکنیم میریم دالشی بولشی منشیوش خطی همه اکای رمجان شیپلنگ 4,600 مکر اکای شهری و 1,300 دیگر دون اکا Ana akay tufon şepan 400 bilganına akay şodi 400 bilganına akay şo 400 pavti 300 bilganına akay dalib 100 bilganına ne dalşi tamam rakam ya 20 akay şo tura 2 20 rakam 3 22 rakam 4 20 rakam 5 20 rakam 6 22 rakam 7 20 اکو مرحمت برام بدون 2 و 6 3 و 6 برای کده بالا درو رفتی 300 روبلی میریم اکوی بالا درو برای که رقمی 3 و رقمی 6 اکل شهریور درو واردای میریم اکل شهریور درو واردای میریم اکل تفون 4 درو واردای اکل تفون 4 درو واردای صحبه رقمی 1 5 7 اکل ما 7 نمیشه نه اکل ما 7 نمیشه نه 1 7 5 1 7 5 صحبهش میدونی چه پلنگو پام اکل ما 7 1 5 1 5 خولی امیر درشی 1 5 خولی یا ویگ هزار دوست شده نه رقم 3 نشون چون ببین 1 5 خولی میری اکل ما رفت گرفت تمام اکل 5 خولیمون تمام او میگن زندگی اوشا 1800 میشه 1500 همون خولی همه دا بود همه دا پشتر زنده و سربلند خانوباد بشین تو در این خانوباد بارک شمایی لبگدیلو سه چون 4 5 7 1 2 3 4 5 7 ای بلاد ما دلبه باید اشتر شدیم
لب بدید شش پنج کردم که پارتا اکل شده جون تو طولی میشه نه چور پنج شش دویز هفت لیدر نه طولش نکن یک دو سه آن اکل شده شه انا اکل 1300 اکل شهریارجان شیپان هزار او دکا اکل روما رقم هفت یک 4000 او دکا اکل طوفان شد پلنگ میمونه تا 100 روبل دیگر اکل خیلی زدگیر آش شد پلنگ و 1500 رفت رقم شو اکل طوفان رقم 4 20 شش اکل دلیل 21 7 اکو پیش اکل فاندان خماسا کنیم 22 رقم 1 20 رقم 2 21 3 31 میونو تا شکسته که او شا رقم 3 رقم 4 نیست اکو افرا پیش که برای بود چی چه پلنگو کارتا پول میکش و کدوم ببینید اکا دلیل افرا پیش که برای بود باشه بود شده بریم 13 رقم 4 نیست او شا اکرا میگیم ها بچه افرا پیش که برای بود شده کدوم نه یا بنویسیم چون ده که بو 13 میریم رقم 4 نه زینده و سربلند باشه بنویسیم بو افراش پیش کنم برای بازی دار شد اکای طوفان هر رقم پافور کرد اکای طوفان هر رقم پافور رقم 13 میریم رقم 4 گاو نیست 4 5 6 7 8 3 اکای طوفان جواب اکای رو مجموع 3900 رو دیگر نه سعی اکای شهریار میمونتا اکای طوفان 100 نپردایی اکای شودی شیپرنگ 1800 رو دیگر دونکا اکای شو شیپرنگ 100 رو دیگر دونا اکای دلیل 100 رو دیگر دونا میریم 4 21 5 پس گاو نیست 11 6 10 7 20 1 20 2 11 کارچی 3 22 3 اوشا رقم شما میریم اکای طوفان 4 پافتورا کجا میریم 2 5 به 4 و 5 اکای دلیل 100 رو میریم اکای اوشا رقم 3 میگیم میریم همه دا بول و همه دا پیشتوی خوابونیم او میگیم میریم درشی یک گل برامت از زمین هی عجب گلی نازنین همه اکای شو رقم 1 و 5 اکده میریم درشی اکای طوفان جو پافتورش مینار 14 میرسه در 4 میریم بریم اکای رو مجموع 3900 اکای شهریار 800 اکای طوفان پافتور کجا تمام اکای طوفان اکتا میکشور اکده اکای شودی 1800 و 2300 رو دیگر دونا اکای شو او اونونا اکای دلیل او دونا ای او میگیم فقط او گل برآمد از زمین هی عجب گلی نازنین دید که وجد ها از بین
بریم. تمام اکل طوفان افریت پیش کشه نار راکت هم میکشه پلنگ. چور اخدا اکل راکت هم میکشه نار. اکو افریت هم پیش یا همه مردم افریت خوشده چی بلو. این مردم چای خیشه خوشون طوفان. اما اکل سال دیگه هم اکل طوفان جان. چور 20 5 21 باش افریت پیش کنه نه کمی 6 20 کمی 7 10 1 21 2 11 3 20 رقمی 1 او شان رقمی دمیم اکل دلیل پافتور اکل دلیل رقمی 6 پافتور اکل دنو میریم اکل شو او شان رقمی ازم رقمی 2 اکل دلیل پافتور شنر میریم همه دا بود بولو همه دا پشتر شنر زینده و سربلند خانم بولشین یک زن میرم ای اکوی فرا پیش کشه فلنگو شیری نه اوما گفتم خیام 5 با خدا بود که رقم زدن تمام میبینی شوخی به اوچاکا ایبلکس بیشتر بگیم 5 یک ورق همینی ورق میدونیم 5 رقم 1 ورق درو مرحمه 349 ورق میدونیم 300 روبلی دو درو ماد میریم اکل شهری و رقم 2 اکل شدین سر هم میدونیم اکل شده اکل روما میدونیم شوی پلنگو اکل دلیل بشه افرا پیش بکن شوی التیموز اکل شدی 3 اکل شدی رقم 3 میریم رقم 7 اکل روما میدونیم اکل جون اکل طوفان 4 اکل طوفان 4 7 6 7 6 اکل روما 7 6 بفکن خولیمون اکل دلیل خود آوش اگر اکلون در بودی فرسوی پافتوری همون افیل پیش باکا ها نشون 6 میریم زدگیر او شاه 1506 خولی یک اکل طوفان 100 دوری 200 یک اکل میکنیم اکل روما تشش هم گرم میکنیم اون میگه میره گل برمان از زمین آمد اکل طوفان رو عجب گلی نازنین او شاه کس نشونه دوست آن باشن که گیره دست دوست جواب نیست 5 رقم 6 میریم نه نگلا نگو سنین در طرف اکل شوی مو اکل شو شم اکل انا شهریور 500 گل شیرنا رقم 20 اکل شدی 2000 روبل دیگر اکل اکل طوفان او اکل روما 3800 3207 6 اکل بریم دانشی 4 و 5 اوکی بودم میریم رقم 6 همه در برد گوری 6 20 7 20 1 22 2 22 3 20 4 31 5 20 رقم 4 اوشا رقم 5 400 بیان 4 و 5 400 در رقم 1400 اوشا اکل طوفان اوش شاشه نه میریم اکل دلیل رقم 6 پافتور اکل دلیل میریم رقم 6 اکل دلیل پافتور اکل میریم 4 میریم رقم 5 شیران زنده و سربلند باشین اکل دلیل جواب تکشینا تمام 4 پافتور 6 خوله مرحمه اکل رقمگی
رقم 6 ما خونه میریم. حرکت طوفان اونتر 6 شارگی. حرکت طوفان 6 شارگی تکنجا میریم. حرکت رو ما شیپان 3100 روبل دیگر دارم. حرکت شهری و شیپان انجام 400 روبل دیگر دارم. حرکت طوفان 1200 روبل دیگر دارم. 6 شارگی میریم. حرکت شدی 1900 روبل دیگر دارم. حرکت شو 200 روبل دیگر دارم. حرکت دلیل نیست. میریم دارشیم. رقم 5 20 رقم 6 11 رقم 7 10 رقم 1 20 2 21 3 12 4 10 رقم 2 و 21 اوشان رقم 3 правильно بود؟ правильно بود. میری رقم شهریار اوشان گفتم همه دا بود بولی و همه دا پیش در زنده و سربلند میشین. همه کسب شما اوشان ولی رقم 2 اوشان گیم. های رقم 3 میریم همه کسب شما ببینم. یک گل برام از زمین هیچ عجب گلی نمیزنین دید که وضعیت ها ببین باز درآمد در زمین زنده و سربلند میشین. میریم رقم 2 3 گلی 4 5 گلی 6 7 10 گلی. میریم. حرکت رو مجموع 3000 او حرکت شیرینی 900 روبل دیگر. حرکت طوفان 1000 دیگر. حرکت شدی 1800 دیگر. حرکت شو او میریم دالش 3 20 4 31 5 10 6 11 رقم 7 21 1 10 2 33 رقم 2 اوشان رقم 3 میریم و 33 دار رقم میانی شده شکم. حرکت شو پافتور رقم 5 میریم همه دا بود بوری و همه دا پیشوی پاس. حرکت شورجون حرکت جون ایمان شما حرکت جون قبل زنده باشه هزار همه بودی حرکت جون 2 دار میریم اکور رقم 5 کلای. حرکت شورجون تا میکنه شینا اکور رقم 5 اولی یای حرکت روما یک گیر کرد. یک حرکت روما گیری 5 کل حرکت شدی 5 5 5 5 5 بریم دالشی. حرکت شدی 5 البته میشه نه. میریم حرکت روما شیپان 2800 روبل دیگر. حرکت شیرینی و شیپان 1400 روبل دیگر. حرکت طوفان 800 روبل دیگر. حرکت شدی 1600 روبل دیگر 35 اختار. حرکت تمام. بریم دالشی 3 21 4 20 5 11 6 20 7 21 1 22 رقم 2 باشه 20 رقم 1 اوشان رقم 2 میریم بود برو پیش شوی شده همه کسب شده دوست آن باشه که گیره دست دوست فکر عروض وقت گیره دیگری بر دوست. یک اوشان میگن رقم درخت شده نه همه کسب شما شیطانگو دوستانی مهربان گمراه کنید. در جهان به دوست بودن مشکل است. مشکل آسان کنید کسان گمراه کنید. ای دوست بیا که همدرد شویم. ای او بگیم من شنو او میگیم هر کی ما رو یاد کرد از اون مخدا و رفت. رقم 2 3 4 5 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 میریم. حرکت رو ما شیطان 3200 روبل دیگر. حرکت شیرینی و حرکت شورا حرکت شهری رو 1300 روبل دیگر. حرکت طوفان 800 و شیطان 600 روبل دیگر. حرکت شدی 1400 روبل دیگر. حرکت 600 شد. میریم درش 2 20 3 10 4 10 5 11 6 11 7 20 1 12 20 20 پری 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 پری
هری اکو رقمو برام میدیم 2 7 برا کشه پلنگو 300 میریم برادرو 2 7 برا کنه میریم 300 دروبلی شرونا کو اکو برادرو بجنگیم چیگا پشرونا دا برا 2 7 2 7 اکای طوفان 6 4 شد رو ورده اکای طوفان 6 4 میریم اکای روما 1 اکای روما رقم 1 اکای شدی میون از حق من خوب درو اکای شدی 3 و 5 اکای شدی میریم اکای شدی خیلی مونده بچه اکای شدی 3 درو 5 خولیم میریم دلشی دو نشون رو رقم 3 میریم زدگی را اوش شامگه 1800 درو 1500 5 خوله اکای کس میدن اوش شاشه نه گل در آل پاک کردن که خوتفان سر کرده گل برمان از زمین هی عجب گلی نوزنین زد که وزد ها از بین باز برماد بر زمین زنده و سربلند و تمامگو همه در بود بوده و همه را پشتوی شون رکھدن ما همه کسا شون شون گل تریزا تریزا ریزا ریزا کس همون نوست کنه از پس میگوشون بریزا آنها که شروع نفت بوشین دو هسته بریم 3 4 6 7 1 2 3 4 6 1 2 3 4 6 7 1 2 1 2 3 آنها که من اکای طوفان شد پانا خون او میشیم اکای روما 2900 اکای شدی 1100 رو دیگر 1500 او شواز دیگر رفت رقمی 2 20 4 10 5 10 6 20 1 22 2 20 رقم 1 اوشا از سال کارتون رقم 2 اکای طوفان پاس کرده اکای طوفان رو شما رقم جان 1000 رحمت اومده بازی کردی و دبار نموده شینا اکو رقم 5 4 خوله مرحمت یا رقم میگیریم اکای انا شوهاجو یا رقم خیلی بازی کنی شینا خودم شده رقم یک زب بریم رقم 5 4 رقم خیلی خطا میگیرم بریم 3 و 4 اکای شدی 5 پاس کرده 6 5 خوله مونده 6 5 6 5 خوله اکو میریم اکای طوفان جوی ما شما رقم 1000 رحمت اومدی بازی کردی دبار مونده زنده باشه اکو رقم 5 6 خوله بریم یک تو زنایش کنیم در رقم خوله بریم اکای روما 7 1 2 900 شکلیون میریم 2 900 جمعی 1500 4 400 4200 دیگه اون اکا کارتو دا بوزا کجون میریم دلشی اکای شهرات اکای شهریور اکای شهریور رقمی دا اکای شهریور رقم دیگه نمیگی شینا ای 5 6 بازی کنیم اکی دوز میریسیم کنی اجرار بکن دا ادام بیا اکای شهریور 1200 دیگه دون 1300 شکل میریم دلشی اکای شده رقمی 3 4 نه 100 روبل دیگه دون اکا میریم دلشی اکای شهریور 6 اگر بیتا 1100 روبل دیگه دون اکا میریم دلشی اکای رقمگی باشم میریم 5 خوله اک میریم خیلی 5 اخوام میگیم رقمی 2 31 رقمی 3 21 رقمی 4 12 رقمی 5 21 رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 13 اوش رقمی 1 رقمی 2 میریم کرینکاش کرد او میگه میشه پرنگو برد بولو پیش روی همه کسا شمالین اکو رقمی باشه خیلی مرحمت بداریم رقم میگیریم میشه پرنگو میرین دالشی بولش میشه شیرین رقم گیره باشه مرحمت اکوی ما میریم او میگه شیر پرنگو زنده باشه کلیم ما دوست اون باشه که گیره بس دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست 5 خوله مرحمت اکادون رقم گیره میگیریم